خیر و سلام علیکم در اکرام صدقه شما کجا شما در اکو هم کساخ شما شیرنه نداریم اکو رقم میگیریم شیر پرانگو میدونیم رقم میگیریم گل بارو از زمین اجاب گل نوزنی که تو عظمی بودارم بر زمین میریم اکجانو میدونیم رقم میگیریم تمام گرم دکه بخجا هفت لکه اخی مجا هفت لکه اخی باشنه اخو کسی میریم میدونیم اکو مرحمه رقم میگیریم 2 3 6 5 4 او برا هیچ چه خیلی هیچی کار دارم چه خیلی او نه ifra sağ خوب نخستم نه دیگر نیستم باید دهنی پدری بگیریم و بگیریم آن اکرام و کساخ شما کجانم اکرام مجموعه اسم اصلی که شپک میکنیم با چون نوی فسادم تجربه اکرام و دوی خوب کردم از دو ساعت تا چون خوبی که سهر بر وقت باید خوب خستم کجان میرم دارش اکرام مرحمت میکنیم دون رقم میگه شیرنا میرم دارش اکرام مرحمت میکنیم کجانه ما مرحمت شیرنا مرحمت میکنیم کجانو گل بارم از زمین عجب گلی نوزنین دید که وعدت ها از بین باز درآمد بر زمین میریم اکو هم کساخ شانه شیرنا زنده و سربلند موشه کجانو کومه داریم در اکون صدقه اکا بگیریم شما اکو هم کساخ شانه تا توانید دوستان رو گناه کنید دوستان مهربان رو گناه کنید در جهان به دوست بودن مشکل اکر مجان چه برا کجان سلامتی ها چه شیده میدونیم رقم میگیریم شیرنا میدونیم رقم میگیریم اکو رقمگیر باشه مرحمت شیرنا اکو رقمگیر باشه مرحمت میدونیم شیرنا دوست آن باشد که گیرد دست دوست یک عروس بر خود گیرد دیگر بر دوست میدونیم شیر پلنگو رقم میگیریم بوزی سر میکنیم اکجانوی ما اکجانو میدونیم رقم میگیریم بوزی سر میکنیم زنده باشین شیرنا را همه دا برد بوره و همه دا پیش روی خواهانیم او بگیم میرین دلشی گل با ازوی هی عجب گلی نازنین دید که وعدت ها از بین باز درآمد بر زمین درآمد بر زمین گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وعدت ها از بین باز درآمد بر زمین از کجا میدونیم رقم میگن شیرنا شما در اکو همه کساخ شما در کجا میریم دلشی رقم گیرم مرحمت میدونیم رقم میگیم بازی سر میکنیم کجا ما افیران نا سعاده میدونیم کجانو و دو رو جیم جان شاگرده میگه مای در بیچین توته دیگه اوته توته یکو بدونیم کجانو با اخواه خواهی بدونیم رقم میگیریم میریم کجانوی ما شیر پرانگو در اکون صدقه بدونیم رقم میگیریم
زنده و سربلند و خوناباد باشین شیرپلنگ و دوست آن باشد که گیرد دست دوست یک عروس بر خود گیرد دیگر بر دوست او مگیم هر کی ما را یاد کرد از عمرش برخوردار بود تا توانیم دوستان را گم نکنیم دوستان مهربان را گم نکنید در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنید و کسان را گم نکنید دوستم بر پدر دیده میرم اکو مرحمت شروع مدرن رقم میگم کجون ما اکو رقمگیر مرحمت میداریم رقم میگیریم بوزیا سر میکنیم شیرپلنگو اکجون میداریم شروع مرحمت اکجونو اکو ما مرحمت میکنیم رقم میگیریم اکجونوی ما مرحمت شیرپلنگو کو اکجونوی رقم گیره باشو مرحمت رقم گیرو مرحمت شیروی نه میداریم اکجونو رقم میگیریم بوزیا سر میکنیم اکجونوی ما در کجانم صدقه میداریم رقم میگیریم ای زنده باشه شیرینار همه دا برد بوره و همه دا پیش روی خواهنیم او میگیم میرین در شهر که ما رو یاد کرد از عمرش برخوردار بود تا توانه دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنید کسان رو گم نکنید انا اکا میداریم رقم میگیریم شیرینار اکجان ما میداریم رقم میگیریم موزه سر بکن شیرپلنگو در اکجان هم صدقه میداریم رقم میگیریم که اکا رقمگیر باشم مرحمت شیرینار میداریم اکجان هم میداریم رقم میگیریم گلت تریزه تریزه ریزه ریزه کس سیمون ناز کنه خوشم جاشون بریزه هی لالا میداریم اکجان ما سربلند و خاناباد باشین رقمگیر و مرحمت اکا رقمگیر مرحمت میکنیم میداریم رقم میگیریم شیرپلنگو کو رقمگیر مرحمت کنین شیرینار ای زنده باشین شیرپلنگو زنده باشین میریم شیرینار میداریم مرحمت میکنیم رقم میگیریم مرحمت میکنیم رقم میگیریم شیرینار ای جانان بهار شده است و کمی گلی گندم خدا دختر مردم خدا رقم میگیریم همه اکا کجانا میداریم رقم میگیریم رقم زنده و سربلند خاناباد باشین شیرینار همه دا برد بوری و همه دا پیش روی خواهانیم هر کی ما رو یاد کرد از عمرش برخوردار بود تا توانه دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید یه در جهان به دوست بودن نه خوخص آزو خواهد بود یا مفکنم خیلی نفوری سر موضوع بخدا سرگرمی تو شده بازی بریده غمگین و خستم یادش نمیاد این همه قول و قرارایی که با تو بستم اکجانوی من میدونیم رقم میگیریم میدونیم اکجانو شیرپلنگو میدونیم رقم میگیریم اکی رو میدونیم رقم میگیریم فسیو میریم دلش شیرینار کو اکجانو میدونیم رقم میگیریم شیرپلنگو اکجانو او میگیم رقم میگیریم شیرینار او میگیم زنده و سربلند و خاناباد باشین تو در این خانه مبارک شود
Jabugadi, jabugadi, labugadi, low. Jabugadi, labugadi, jabugadi, labugadi, jabugadi, labugadi, jabugadi, low. Ana kmere ma kajonu ma zinda va sarbaland khanobod boshe. Au میگن شیرینار. Akajano ما میتونیم رقمی 2 3 6 5 4 خاله مرحمت 2 3 6 5 4 خاله یای کو شیر پالانگو 1200 کی پافته بوشا اینه بود آن در رقم میگه بس شما میفهمید میریم akajano ما رقم مرحمت میدونیم رقم میگیریم akad نوش کول رقمی 6 5 گرفتای میریم akad نوش کول رقمی 6 5 گرفتای شما دکا همین سه رقمی التماس نگیرین جونتون گردم akajano بازی وقتی به تاب نشه شیردان سعی بگه مردم پولی که چند بازی فیزیک خیلی گذار دوارو اکو خول میمونه وقتی بازی معنی نمیکنه کارت کشی کشته تا شیردان دو تا بگه نو خاکای بازی که برای دو خودسه خطو بازی کنه akajano ما چند سال در آخر akajano شو اوخی اکا بخدم بازی جزی میگه سه رقم میگیره اوخی اکا بازی معنی نمیکنه اوخی اکا بخدم خیش نم سه ادام خطی بازی میشه اوخی اکا تیگر سه و چهار آدم تا شیردان اکا تیگر جون سه و چهار آدم تا گیرد اگر akajano تا اکا تیگر جون سه و چهار اکا اکا برو شیردان مخدوم نباید خوب خیلی اوزون خاصه من بت من او اکاد نوش که بول گذاشت شیده او اکاد جلاد شما اینا باشه برو بعد اکانت رو پاس کن اکاد جلاد بسید خطیبه موزی کنه آخی اکاد روما همجه اکاد روما اکاد روما همجه شیده اکاد جلاد جون علیک سلام شما دید تمام موزی کن اکاد جلاد شول داره شیده اکاد جلاد همه پولشه که شیده اولی به اکاد دو خود برو خولی بشه اکاد جلاد جون اکای روما همجه اکای روما اکای جلاد جون دیگه شول داره شیده کافو اکاد همجه بودن اولی میسین خولی بشه شیرون ارمینی دلشی اینه ما کارترا کشیدن سال بکنیم میرین دلشی خاکو همه دا بود بوری و همه دا پیشنوی ای او میگه میرین دلشی گل بارم از همین سه رقم این تیمو بگه دوارم خوری ما بازی به تاب بشه شیرین میرین تاب دو دکا ای زنده و شکر جلو جون شیرین نه اکاد نوش که والا خواهد شیرین و اصلا به تگیره بازی اینترست بگذارم سه تا بگه دوارم خوری میمونه akajano ما بازی بزه میشه همین قدام بزنی بعد پارامتر نکنیم. آن اکا تو سوال بکنیم 10 تا میمونه سر دو رقم. میری رقمی چه ولی اینترست بازی نمیکنه. اون اشتری بازی کیف حالا نشه. آن اکا رقمی چهار میری رقم دالش نکنیم. ما همه بود بوری. ای زیده باشه کیف حالا گو. میری دالش همه بود بوری ما همه پشت رقمی چهار شده. آن رقمی چهار میری دالشی. آباد باشه شده نه. آن akajano ما خوشه رقمی چهار نشونه چهار میری در akajano سرسا زنده و سربلند و آباد باشه همه کسا شده او میگه میری دالشی کو اکو که اکو کی پول پارتو تو سر میری دالشی او اکای تیگر رقمی سه و رقمی چهار اکا 1500 باشه 1300 اوناشه نه پارتوفتی ادینو چی ول اکا رقمی چند گیرد اکا 6 5 2 6 5 2 1200 پاس اکن 900 رو بودن شیرنا میریم دالشی اکای رو با رقم یک رقم 7 رقم 1 اکجون او میشین اکای جون الک سلام اکود خولم شاشه پاگو صبر میکنم پاس میدم بازی میکنم
مادر خور میشه 20 اکه جلو حوز به خور میشه رقم 4 20 رقم 5 20 اکه جون جوز میشه خور میشه شده رقم 6 11 رقم 7 10 رقم 1 20 رقم 2 21 رقم 3 20 رقم 2 و 23 رقم 3 میره همه دا برد بوری ما همه دا پیشنوی شما در کجانه ما همه دا کسا خوش آمده زنده و سربلند خاناباد باشید توی در این خانه مبارک شمگی می دلشید او مگه هفتاد تا و اکه مجال پاسور باشم رکت همه کنیم اکه جانه اکه جلانه آن میسه خلمشان بزرگ پیشنوی در زنده باشید و همه کیلوی میپرسه شده نه اکه فقط لایک هزین میکشید پلانگو لایک هزین میکنیم مجرد سر میکنیم شده ای او بگیم شیر پلانگو اکه تیگر جون شیر پلانگو 1100 شیدن اکه ادینوش شور 900 1200 کارت دابوزی اکه روماجون اکه تشیدن میریم دالش اکه روماجون میپارتوی دالش دالگون ای او میگیم میریم دالشی اکه روماجون تا پارتوی او رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 11 رقمی 7 10 رقمی 1 20 رقمی 2 با 22 با رقمی 2 رقمی 3 میریم دالشی همه کسا خشانه و اکه روماجون پافتور شده خشانه در اکجانو صدقه نوری دیداتون کجای سر پافتور تا و اکه روماجون با رکت سرده میریم دالشی بولش چی میشه اکجانو ما 2 رقمی 3 میریم همه کسا خشانه اکجانو ما آباد و سربلند خانواد باشه شیرپلنگو دوست آن باشه سگیر دست دوست یک عروس بر خود گیرد دیگری بر دوست 2 رقم 3 رفتن شده نه آباد باشه شده اکه تیگر جون چهول داره کجانی مرد اکه جونی جون اکه جلا جون چهول داره اکه تیگر جون شیرپلنگو ختم اونم 100 روبل اکه ادیناش که 1500 روبل اکه رو ما با آشنیم میره دالشید رقم 3 12 رقم 4 21 رقم 5 21 رقم 6 10 رقم 7 10 رقم 1 22 رقم 2 10 رقم 1 و 22 او شاکر ما برین دالشی بولشی میشه او میگه شیر پلنگو زنده باشین شیر نخشان ده ها کسا لایک شتا خطی و لغا خطی دیر میکنه شیر پلنگو شاید پاس کنه اکه جلو همیجه اکه جلو اکه میشه پاس اکه جلو همیجه اکه جلو اکه جلو دا اکه نستای اکه تیگر کدومش پاس میکنه شیر نه اکه تیگر کدوم پاس میکنه اکه جلو در اکه دوکاتش پاس اکه جلو او اکه جلو از بر اکه تو شیر نه اکه تیگر جلو کدوم چرا پاس اکه جلو رقم 4 خلا میگی شیر نه تمام اکه تیگر جلو سر کرده اکه جلو رقم 4 خلا شیر پلنگو رقم 4 میرین دالشی اکه تیگر شیر پلنگو 700 رقم 3 و 6 اکه جلو 4 اخیده اکه ادیناش که ول 6 پاس کرده 1300 روبل دیگر اکه روما 400 روبل دیگر میرین اکه بویم روجون خشان اکه جون اکه جون رقم 4 اخید رکت هم که شیر من بوزی بودم بگیرین زدی مینوس بکنین زدی پلوس بکنین ای زدی پلوس بکنین زدی مینوس بکنین اکه بویم روجون خولش رقم شیر اکه جون خشان رقم صدقه رقم 2 22 رقم 3 11 رقم 4 22 رقم 5 20 رقم 6 10 رقم 7 11 رقم 1 10 22 برای دروی اکای تیگر اونش همون او برای ما تقدیر داد برای شاید بدون 300 روبل مرحله شده برای درو رقم 2 رقم 4 رقم 3 می اکادون ما کویا برای دو جنگه یا برای دو جنگه 6 3 درو ما اکای تیگر 6 3 درو 7 1 درو وارده اکای روما 7 1 درو وارده
одиночки вол 5 друга, ака одиночки вол 5 друга. Ау хатиара акаҷонои ма. Ака одиночки вол ау мега. Кия ау бугу шерина. Бе ака ҷони киҷоши ака тамака рақами 4 давара. Гул баромад аз замин. Аҷаб гули нозанин дид ки ваз хотирбай боз даромад аз замин. Ау мега шерина. керотон автомата шерина зинда боше махсуд амин. Меёин дастгирӣ мекунем, бозӣ мекунем, кайф мекунем, набахтем. Меёин дарчи. Ками ана ки ду нишон додам. Ду нишон дод афкирам. Эдей. О, ду нишон ана ками се берем. Зинда бошен шероина. Ду нишон дод якзо. Якзо ана ками драф. Ду нишон ана ками се берем. Задаги ош ҷон шаш шед паранго. 1800 рубл. Нартон бинум. Рақами 600 ка тигрҷон 100 рубл демуна. Акай ромаҷон 200 ракета кади оо мешен шерина. Одиночки вол 1000 оо мемуна. Акай ҷони 1200 пафте 1100 мемуна. Акай ҷони ҷон 1100 дори карта давара истодага 4 рахта мерем. Задагира ош ҷон шо 1800. Рақами 3 шерина. Рақами 3 шер паранго да. Акан овоз ма кам тага ғирғир кардистарам ва бахшима хоб хесакам каҷонем ма. Рақами 4 22 рақами 5 10 рақами 6 11 рақами 7 10 рақами 1 варада ки тайёра шед паланго 21 рақами 2 боша каҷонем ма 22 варадуроҳо марҳама бо ҳамуду рақам вара кард 900 рубли. Рақами 5 мере вара 900 рубли. Ҷон шагарду варадуроҳо боша ки варадураны. Вараш рақами 4 рақами 2 мерен далиши вара 900 рубли. Акай тигр 6 дуроварда, акай рома 7 1 дуроварда. Одиночки вол 5 ам дуроварда, 3 холи монку. Акай тигр 6, акай рома 7 1. Одиночки вол 5 се шухба шухи дуровардем. Ана ҳар рақами 3 чансми вара 900 рубли. Вара 900 рубли. Акай нури 900 рубла се работамо шерина. Пурш мекунем. Акай нури 900 рубла рақами се работамо. Тамоман пурш кардем вигуш 5400 рубл. Задагира ош шава. ҷон шагарде мерен далши 5400 рубл касе медана ош ҷон шава шед паланго. Мегем гули треза ва треза реза каса ҳамон ноз кана хош миҷош меда. Мерен далши ана ки рақами 4 нишона рақами 5 мерен. Акай нуриҷон хирд мепартои шернар. Акай ромаҷон хирд мепартои шернар. Мерен далши ҳамада буд борима ҳамада пешрави хоҳону акадонима 4 хати ясми ки мерава. Акай тигрҷон хам хатам кас агонсми бира шернар. Ягонсми бира акай одиночки вол хатам агонсми бира. Мерен далши акай весепки ака ганда пуликам партов. Акай ромаҷон яра кам тамадури чака. Акай рома я рақам тамадури хил 300 минут акаҷон я рақам тамадури. Мерен далш ҳоз аку я минут сабр мекунем. ҳоли картара намекашем. Акай рома ҷавоб метен шед нар. Акай рома 600 кам партага акаҷонима. Я рақам тамадури ака. Акай ромаҷон хил акаҷон 300 минус акаҷонима агар я рақам тамадур худш оо мешем шед нар. Кадом рақам тамадур? Ме парту тамом парт акаҷонима 600 я ракета метен шед паланҷон мерем. Зарагира оша 5400 рубл. Ҳамада бурд борима ҳамада пешрави шерина. Обод боше шед паланго. Зинда ва сарбаланд. Акай ромаҷон парт акаҷон ма метафон шерина.
Minus namikafonu şeyler. Minus da namikafonu var ki 300 minus akacağım ben da partiyamam ra. Akay nuri olmadı akacağım. Akay nuri olmadı. İltimat akay ama boşa partına boşa bugün ise kartına kesin şeyler. Çoğu nişonu alpaymenin. Punch, şaş, haf, yazdı, set, çol. Punch, şaş, haf, yazdı, set. Punch, şaş, haf, yazdı, set, çol. Ana akimeni, akay ramacon partar. Akay tigircon. Ana akay tigir. 1500 parto tişerina. Tamam tugri akay nuricon. Akay tigircon 1500 partofti. Sardoshti 1600. Memuna 700 rubl akay tigir. Pravil akay tigircon. Akay romacon o omeshim. Akay adinoch kivol. Akay adinoch kivol 100 rubl memuna. Akay nuri sherpalan rakami se o omeshim. Kubren agonsimi. Agonsimi bren sherina babu kafunusha. چهار خط یاسمی کی میره گفتایی؟ چهار هاف یاسمی اوکی اکر ماجون چهار هاف اوکی شده کجون؟ سه خط یاسمی کی میره و چهار هاف اکر ما اوکی شده. چهار هاف اوکی شده یاسمی. چهار هاف اوکی شد. سه خط یاسمی کی میره و شیر پالانگو. سه و یک. اولی کو اکر نوریک سه و یک خط میریو شش سه خطی. اکای نونیک انتخاب کجون سه و یک میلیو شش سه شرینار یک سه رفت شش خطی کی میره و شیر پالانگو یک نوزمی اکای دینوش کول یگور اقرام تا خطی اکا نمیبری شش سه هم اوکی او بسه یک سه اوکی شد شش سه اوکی شد اکای تیگر اوکی شد تمام خواهی گم نه زرگیر آش جون شو اکا جونی ما 5400 روبل برد بوری هرش کرد تمام گم نه هرش کرد اکای 5 21 بعد نیست رقم 6 31 رقم 7 20 رقم 1 10 رقم 2 21 دو رقم 3 23 دادای رقم 4 خیلی پرید 20 6 آش چواکر رقم 6 میریم و رقم 7 اکای دینوش که وقت پاختوره که ما هر رقمون اکای 6 آش جون شما بگیم ها اکای دینوش که وقت دو پنج اکای نوری جون در دست یکینیم هزار دور شیدن اولی خولی شما اکای بویمرو در نامت اختار شما در کجانی ما لایک شتا خطی بزنید در اکاون خطا تمام اکای رماجون 7 تک 8 تک شیدن میرین دارشید ای زینده بوشن شد پلانگو من اکی میرم اکاجانی ما اکای تیگر اکاجون 700 داشتی 5400 اکیم 1000 شکل 3900 میشه 4600 4400 اکا 4600 بله 4400 اکای تیگر جون اکای ادینوش کی بود 100 رکتا اکای رواجون رکتا اکای جونی 1000 او اکای نوری خولی از خود خولی میشه اکای نوری جون خود خولی میشه اکای نوری جون خیلی اکیم 1000 دور شیرینه میرین دالشی بولشی میشه همه دا برد بوری همه دا پیش روی اکای رواجون رکتا کدام میگیم اکای 7 بله اکای اکیم 1000 دور شیرینه اکای 5 7 31 رقم 1 21 رقم 2 3 والید رقم 3 21 رقم 4 20 رقم 5 30 رقم 6 11 رقم 10 دو چوب اوش رقم دالشه رقم 3 اکای روماجون کجا چی اکای روماجون رقم 2 رقم 3 میره کو دالش چیگا میشه اما در بوری گذاشت اولی نایدم اکاجونی ما گذاشت باز بدونم دوست بین رقم مزد اکاجونی ما مینوسی سال بین رقم مزد میرن دالشی گل دا او تان کردیم و کفون سال کردیم زینده و سربالان باشیم چانسون پارتو تاکاجون چانسون پارتوفتی اکای روماجون خود چانسون پارتوفتی 600 پارتوفت اکاجون خود
ادیناش شما چند سو پارتی شدن دید با مادام اخیر اومد شدن تو یا کا تا اخیر اومد تو یا ولی خیلی شد چرا کنم پارت شما بردم نگاه کو کدوم آدم پارتا کیما خیلی بود یک دیزا یک سه دوست کو تمام گام نیست اکای تیگر جان 4200 ادیناچ کیول گو 1100 1500 نوکا جان من کارتا زد اکای روما جان 200 نونا شیرنا اکای جانی جان شیرپالان 100 روبل میمونه اکای تیگر 100 بنوز بده 1200 پاس 1100 میمونه اکای ادیناچ کیول 1100 میمون کارتا زد 1500 رقم در بازی اکای روما جان 600 پاس دین خود 200 روبل دیگه میمونه برن دالشی همه دا برد بوری رقمی 3 21 رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 10 رقمی 7 شیرنا 22 رقمی 1 30 رقمی 2 12 رقمی 7 باید زد میره دالشه رقمی 1 همه دا برد بریم و همه دا پیش روید 7 1 زدن بسی همی یک بس زیاد 7 زد لکجانو که اکی بلیسیم 30 کدومش برو مدام لکجانو ما 7 22 برو مدام 1 30 برو مدام افکرین او یک بسی در رقمی 2 میریم گل بارمان از زمین عجب گلی نازنین دید که وزیفه و از بین باز درمان در اکر لما کردیاش که بود تمام اکر دیناش که بود پافتور که هستم که شیدن لفیر پیش که اکر دیناش که بود لفیر پیش که شیدن میره دارش اکر تیگر 4000 او اکر ادیناش که بود 1300 اکر روماجون 600 اکر جانی 800 شده همه کسا رقمی 2 آباد باشه شروع 22 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 20 رقم 1 23 دو رقم 1 و رقم 2 میری گل برامات از زمین عجب گلی نازنین دید که باید تو وقت بینم گیری 23 دو دارم رقم 1 اوش شما که رو ما میگه میره رقمی 2 هفت لیست همه که جل ما آباد سال بالا باشه شیرپالانگو همه کسا شما در اکاونت اکتا زینده و سال بالا باشه شیرونه او میگه میره هر کی ما رو یاد کرد از عمر بستدار بود تا توانید دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل است یه مشکل آسان کنید و کسان رو گم نکنید آباد باشه شیرونه اکای تیگر جان شیرپالان 3800 اکای ادیناش کیول 1100 اکای روماجان 600 بود 1000 اکای جانی 800 بود 700 نونا شیده میره خشان اکای جانی ما رقمی 2 20 رقمی 3 11 رقمی 4 اکای جانی ما 20 رقمی 5 شیده 31 بعد نه رقمی 6 11 رقمی 7 چند داشت 11 های رقمی 1 گوشه اکای جانی ما 22 رقم 5 اوشان رقم 6 رفتیم اکای ادیناچ یولتا اوشان میگیم شیرینه را زنده و سربلند و سنوباد بشه لایکا شتا خطی میزنه شیرپالانگو لایکا با شکا و با لغت با مشتی با بودرینگی با امیدون و با کلبنیک با کلوب چیک میزنه او میگیم تمام اکا جان 5 رقم 6 رفتیم آنا اکای کجانی ما کچه نیستم تو اکای تیگر جان 3800 بود 3600 اکای دیناچ کیول 1100 1500 اکای روماجان 800 شیرنا اکای جانی 600 شیرنا میره رقمی 6 گال اکای روما رقمی 6 21 رقمی 7 21 رقمی 1 22 رقمی 2 10 رقمی 3 21 رقمی 4 11 رقمی 5 بوشه 20 آن رقمی 1 و 22 اوش شوا اکر میگه میره و رقمی 2 گل احتمال نپرانه تک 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 شیرینه آباد باشه شیرپالانگو توی در این خونه مبارک شوا ای او میگه میره شیرینه زنده باشه شیرپالانگو تا تاونه این دوستان رو این میکنه دوستان مهربان در جهان به دوست باشه
مشکل olsa onu کرد خسته رو بکنه میره رقمی دو رفتن شد سالانگو هفت خود دانش وقت گلی کنم اما کجایی ما بسیار کشیدم ایدو هم بسیار کشیدم دارم بخواه اکای تیگر جانی ما در اکان صدقه 3400 اکای دیناش کیول 1300 اکای روماجون 1280 اکای جون 60500 میریم دالشی رقمی دو 20 رقمی 3 20 رقمی 4 11 رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 21 بارا دروغ مرحمت 300 روبلی 7 یک ورکه هی چی گپ میشه بو بارا میشه رقمی 1 بریم اکاجون کیا بارا بدونید کوچی گپ باراش رقمی 7 رقمی 1 میریم اکای جون رقمی 4 اکای تیگر رقمی 6 3 کو ادینو چول 2 5 بدو اکاجون 6 3 درما 4 درما 2 5 2 5 اکای ادینو چول 2 5 بدو شینا میریم اکاجون 2 5 2 5 2 5 کو اکاجون جواب میتونه شینا بینو همش میریم 2 5 شینا اکای ادینو چول همه جهاز شیطان گلت رزا کس همون نوستنا خوشم جوش برزا اکا 2 5 خولی مودسه کیدو اکا ادینو چول نسته چیده بوزی 2 5 خولی مودسه مرحمت 2 5 دوباره اکیو تشوینا دوباره 300 روبلا 2 5 اکاجون داکی بتیم اکای تیگر 5 اکاجون سیرک همه گی اکای تیگر دره داکی بتیم دره گیری کنه تمام پام اکای جونی 200 مونا اکای تیگر 3400 داشتی 3 رقم 2500 مونا 6 3 5 اکای روماجون 1200 داشتی شیدن اونتا 100 روبلی دیگر میریم کس میدن اوشا 1800 روبلی رقم 1 10 رقم 2 10 رقم 3 11 رقم 4 23 رقم 5 21 رقم 6 11 7 بوشا اید نره 3 ولی اوشا رقم 7 رقم 1 میریم 23 از جراستاش برو وقت رقم 7 زن رقم 1 میریم دلشی بولشی میریم او بود بوشن شد پرنگو آن که رقم 7 1800 روبل اوشا میگم اکر رومانا برد بوریو پیش روی خوهمون میریم دلشی بولشی میشیم آن اکر کجانه مکی بشین 7 رقم 1 رفتیم او اکر گفت موضوعی هم بودن نیستش در بودی پلاسوی کسی برمانگر اکر تیگر 10500 داشتی 1300 ادینو چکول اکر 1100 اکر رومان 100 داشتی 1700 1500 میشه که جونی مکارتان میدونه جونی اکر جون 100 روبلی دیگر دونه میریم رقم 1 اکوی ما 21 رقم 2 21 رقم 3 10 رقم 4 12 رقم 5 10 رقم 6 21 رقم 7 21 تا 21 200 روبلی برای 200 روبلی برای بیلیشه که 1000 میشه اگر همه پول شما این برایش رقم 1 2 6 7 اکای تیگر 3 و 5 گیرتا اگر سوی بوشنه بوشه اکای جونی 4 اکای جونی به مکفون با صد پاتوش اینا اکای ادینو چول همینجا اکای ادینو چول دواره 200 روبلی رقم تا درون شنا 50 هی هیلالا همینجا میرین دالشی سرگرمی تو میگه میرین دالشی 2150 تمام اکای رو مجموع داره واسه از سلام بنویسه که میریم شما در کجونی ما همه بود دوری ما همه پیشروی اما که کجونی ما که باشیم رقم 7 زده یک نشانه ایده میریم
задагира оши ҷон шаваши фаланго яфа ака диноч ки вора кам 5 давара 200 рубла медори мере во соҳиби ҷамъ ки чӣ мега адиноч ки вора кам 5 давара 200 рубла медори шеда ин ака хизон да мере дес ҳо буга да ҳама ака сош мекаши на не буга да ака типи 2 давара 5 медори ака ҳо пул дори ака адиноч ки вол 1100 рубл дори мегири ака ҷони ман акаи ҷони хил 100 мепартори акаи тигр серай дар хил исо мекунем 10100 мемона ҳо ки боша 5 даму хилиш метем мемонашам 100 рубл дигаш ҳар кас рақамои худаш тамом ака адиноч ки вол 100 рубл дига дори тамом ака роман кори худа десам паданад збебак макан да тупид мекунем интернет мас систай дуро вардимуд 5 дуро вардимуд 5 варада не 5 давара дуро вардим ака адиноч ки вол варада нест дуро вардимуд ака адиноч ки вол таки ҷои бозия тамошо накард шедна ина ака роман 10100 тарой кадам ошу 400 рубл дига мемона мерем задагира ошу 1000 рубл рақами 2 да рақами 3 тамом ака ҷон 20 рақами 4 20 ҳама адиноч ки вол ты худ вай неси не мерем далши рақами 5 да омадаги акай калон тиви рақами 6 21 рақами 7 11 1 туз 2 туз ошава рақами 1 22 рақами 1 рақами 2 мерем ака Юсуф Холилов хушомад акаҷон алейкум салом акаҷони ман хушон шефала мерем далши акай калон тиви 200 рубл шена я рақами 2 мерем акай ҷони пафтори шена хушомаде ҳама каса акаҷони ман ҳама каса хушомад акай ҷони пафтори шена о акай шукридин хушомаде шена ободу сарбаланд боше шерифалаго ҳамада бурд бориву ҳамада пешравӣ сепас навбати кия давар учрад тамом гап нест сера метавонед акаи калон тиви рақами сера метавонед бозӣ кишена тамом се айхил акаҷони ман мерем рақами 1 ай рақами 2 рафтем шерена акаи ҷони пафтур акаи ҷони мегем шерена гузаштагиё мегем ана акаи тигрҷон сера пас кадам 2000 мемона адиноч ки вол 700 мемона акаи ромаҷон 1200 мемона 400 дошти акаи ҷони пафтур акаҷон акаи калон шерпалан рақами сера метавонед 100 рубл дигана акаи сафар тамом акаи шукурҷон холишон навбати хита шена акаи сафарҷон ку акаи шукурҷон озӣ метавонед ташена дава холи мешавӣ акаи ҷониҷон ки ҷоши акаи ҷони озӣ ака пула партоя бозия сар мекунем ҳамада бурд бори акао месам оз рақамо холи мешавам бозӣ мекунем шерена акаи шукурҷон озӣ месам шерена акаи сафарҷон хушомадӣ акаи ҷониҷон пафтур акаи ҷониҷон акаи ҷони 600 партоти 400 гап нест акаи ҷони 400 рубли дига мемона акаи шукридин акаи Юсуф рақаме ге шерена баъд амикон рақами 2 11 рақами 3 32 акаи тигр рақами 4 20 рақами 5 20 рақами 6 20 рақами 7 21 рақами 1 20 рақами 3 оша рақами 4 мерем омад акаи ҷони худ рафт 400 худ меса 100 минут бидӣ оша рақами 3 мегем пас тамом ако як ҳафт холи шуд акаи шукридин кадом шава гир як ҳафт холи шуд тамом акаи ромаҷон ҳози пул тая патрока карта ака шушена шуд акаҷони ман ҳазор рамад кумади бозӣ кадӣ яка акаи бонун ҳафта мерем далши акаи шукридин акаи бонун ҳафт ако очи акатм акаи бобоҷон ако да очи аташена акаи бобоҷон як ҳадаги акаҷонам як рақами бозӣ кунен шей параго дамо да очи ата тамом акаи шукридин як акаи бонун рақами ҳафт айхидид
بریم دالشی. اکای باباجان زید دخولش هم نباتی خیلی نکردیم ما. اکای تیگر 1900. اکای ادیناش کیول 500. اکای روماجون پاسکار. اکای بویمرود رقمی 7 راکتا. اکای جونی 300 اونا. اکای کالون 600 اونا. اکای شکریدین رقمی 1 راکتا. او اکای باباش کدام بابا همون بابا تواضع میکنه باباجان هم خود نباشه نه. میرم اکو راکتا میکنیم نه آره تمام کرد. اکو راکتا کجون راکتا میکنیم بوزه سر میکنیم شیرین اکای پیش اکای روماجون پول تا پارت سون شیرین بچو پول پارت هم بوزه سر میکنیم شیرین بوزه سر میکنیم بو گل بارامد از زمین عجب آن اکای شکریدین 800 پارت تا 700 روبل دیگهش میمونه اکای بویمروجون کجوشی شیرین تجکه و پیش کلوب نوسه راما اکاخ شان شینا اکای بویمرو 500 پارت 400 اونا میریم همین تجکه نیک پیشینه چی بود شینا تجکه و پیش کلوب نوسه بریم اکای بویمرو 400 گرفت رقمی 3 رقمی 4 رقمی 4 20 میریم اکادون ما رقمی 5 20 هم اکاساخ شان رقمی 6 23 رقمی 7 11 رقمی 1 10 شناخت مذاکره دامن نویسندگی автоматом میشناسم رقمی 3 22 رقمی 16 رقمی 7 بریم من همین اسمو میشناسم کی برای همین میتونی که پیشنهاد فروش کردم رقمی 16 رقمی 3 بریم هم که شاکر جان سوزو شوی هم دا بود بولی و هم دا پیشنهادی obod باشه شیط فلانگو لایک از یه پیشنهادی نه 12 خودم یا لایکی دارم کجا لایک بود صدا ایتموس بریم رقمی 16 رقمی 7 رقم پیشنهادی obod باشه گل برام از زمین دو پنج عجب گلی نوزنین گرم دکه دو دید که وزن ها از این بوز دارم در زمین رقمی 6 رقمی 7 رفتیم 7 1 2 3 این اکادیون ما گلی گوشش شدن گلش بکنیم بازار نو شد حالا بازار نو میرن داش اکه تیگر 1900 1400 ادینوش گل 500 اکادیون 300 اکای بویمروجون 300 اکای جونی جون 200 اکای کالون 500 اونا اکای شکریدین جون 600 اونا میره رقمی 16 رقمی 7 اما رقمی 7 خدا باشه بسیار رقم 1 بی سی ای او رقمی 2 20 رقمی 3 12 رقمی 4 20 رقمی 5 22 رقمی 6 21 رقم 1 که شکریدین جون او شما رقمی 2 میریم اکای تجکه زنده و شیران حضور اما او میگن شیط فلانگو گل برامد از زمین عجب گلی نوزنین دید که وزد ها از بینه بوز برامد بر زمین کو اکو لایک حضیر میکنی شیط فلانگو لایک حضیر میکنیم میریم دلشی بولشی میشی ای او میگن شیران همه بود بوری با همه دا پیشنهایی کاملی ما کدومی ما میریم دلشی ها شکید او بود باشن کدومی ما اما که یا با گلی که گلش میکنیم ای رقم میده میریم زدگی اوشا میریم دلشگاه او میگن شیران زینده باشین آن اکای تیگر جون 2300 اکای ادینوش کیول شد 5300 دوش اکای ما 100 اونا اکای بویمرو جون 200 اونا اکای جونی جون 100 اونا اکای کالون 400 اونا اکای شکریدین 1100 اونا شینا میریم رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 11 رقمی 5 20 رقمی 6 10 رقمی 7 21 رقمی 1 22 یک او شاتاکا میرین دلشی برای گای گفته برای بشه که برای نشتو رقمی 1 زد میریم رقمی 2 همه دا برد گوری اکا جو بود شد چی شد اولی میمونه شاکا جونی ما اکا دو جو کار رسا بکنیم همه اکا دیش چطوری پرستن برای که همه مردمه که 5 سال چند بوزینگار دارم همه دارم
Akay safar şuna gel akay kundu. Beni dalış akay oxamu bu adımına şofaka. Beni dalış. 5 şafaka. Ama akay tigurjon da 1300 Одиночки вол 100 мепартой, акай боймуроҷон 100 мемона, акай ҷониҷон оо мемона, акай калон 300 мемона, акай шукриддин 1600 мемона шенад. Береволи мешава каҷони ман рақами 2. Мешава акай сафарҷон мешава 10. Рақами 3 21. Рақами 4 23. Рақами 5 20. Рақами 6 21. Рақами 7 21. Рақами 1 20. Рақами 4 оша, рақами 5 гап нест, акай алиҷон хеле галубой ник дуромадес ник. 14 рақами 5 мена далши. Обод бошен шерпаранго. Ҳамада бурд борива, ҳамада пешравӣ мена далши. Ау мегам акаҷони ма ҳама каса шоди шерпаранго ободи фарбаланд бошен шерина. Мерен далши. Ана акаҷони ма ки бошен шерина. Дус он боше фигира дасти дус так арӯз ба худ гира дигари ба дус. Ана акай рақами 4 акай ки буд? Акай ҷониҷон ошуча. Акай адинош вол пафтори. Адинош вол акаҷон пафтори шена. Ана ки мерим. Ко акай адинош вол ҷометон акай тигирҷон 2100 шена. Акай адинош вол 100 пафтори акаҷон. Акай боимурод акай ҷониҷон 500 шена. Акай калон 200 шеринад. Акай шукриддинҷон 1500 шеринад. Мерим. Охир акаҷон минус 100 пафтор боши? Ҳа. Пас мекунӣ зача акадино чи бол шеринад. Акаҷони ман пас мекунӣ шеринад. Мерим акай ҷавоб те шерпаранҷон акай адиноч ки вол ко акаҷони ман. Ау мегин пас. Гамед акай адиноч ки вол шо акай қардони ошин 100% акаҷони ман. Зинда бошед дар акам садқа. Ако 25 холиш одамо бин акай нурик ҳамиҷа акай нурик. Акай нурик ҳамиҷа 25 марҳамат акаҷоно. Акай сафар акам намеги шерна. 25 ко акаҷоно я ғайрат кунед ко ако рақамгир. Акай сафар 25 ахир ракета мекунед шерна. Мерем далши. Тамом акай сафарҷон ракета мекунем 25 ахир акаҷон. Акай сафар 18 мекунем 25 ракета. Акай сафарҷон камтара мепиҷумем акаҷони ма. Мерем. Гамез мерем. Ко акаҷони ма ракетача. Акай сафарҷон 25 дахил афор мекалем шерна ракета мекунем. Мерем акаҷони ма. ҷон шагарден акай сафарҷон куҷо ши шена? Ҳамада бурд бори акаҷони ма. Ҳамада бурд бори ва ҳамада пешравӣ хоҳонум. Ау меге мерем. Гул баромад аз замин. Аҷаб гули нозанин. Дид ки вазъиятҳо аз бин. Боз даромад бар замин. Бар замин. Акай сафар куҷо шид? Акай сафар 600 омад 400 дигар дори. Рақами 5 эфира пеш ака 10. Рақами 6 22. Рақами 7 11. Рақами 1 11. Рақами 2 11. Рақами 3 20. Рақами 4 10. Рақами 6 ошава рақами 7 рафтем. Ау мегем шерина. Ҳамада бурд бори ва ҳамада пешравӣ. Акай тигирҷони ман ошаки чоршена. Мерем далши. Ҳама каса хушолед. Акай боимуроҷон пафтори шена. Рақами 6 зад мерем ай рақами 7. Хушол акаҷон садқа. Зинда бошед. Лайка зер мекунед.
یا odam درمایت با نیکو آخرت دست اکه علی جان زنده باشی همین دالشی او میگن شعر نه گل بارمان از زمین عجب گلی نوزنی دید که واسه تو واسه بوزم و دادن نظر نه اکه جون اگه اون اکه بوم جون بلو اکه تیگر جون شعر پران 2600 و 2100 داشتی اکه سفر جون 200 اونا انا اکه بوم جون اکه تمکن شینا اکه جونی جون 400 اونا اکه کلون 100 اونا اکه شکردی 1400 اونا برین دارش رقمی 7 اکه بوم رو دا رقمی 1 21 انا رقمی 2 21 رقمی 3 شرنا 21 رقمی 4 10 رقمی 5 شرنا 11 رقمی 6 پلانگو 12 21 21 21 برای صدرگلی شرنا مرحمت پاس تا اگر اکه بوم رو جون پاس کرد اکه جونی ما 7 پاس کرد دوباره خلوی از نشید اکه بوم دوباره میدونه براش 1 2 3 برای 200 روبلی من میدونم اکه نوری بیو جا اکه خله بتمود چور گابل اکه نوری بیو وقتا کوفتتان نیوفتتان بیو جا چور درمان 7 اکه اکه گیری اکه سفر 7 5 اکه سفر اکه 7 5 اکه تیگر 6 خله اکه داد میرین دالشی اکه تیگر 6 اکه سفر 7 5 اکه اوخی 5 اکه 7 اکه سفر دادمود اکه جونی 4 شده رو وارد زدگی اوش جون شما 1200 اکه سفر اکه تمکنه اوکی اکه سفر 200 دیگه اکه تمکنه اکه نوری دبوزی پراسو رقم 7 تمگیر شیرنا اکه نوری دبوزی پراسو رقم 7 تمگیر شیر پلان همه دا برد بوری و همه دا پیشروی تا زنده باش اکه تجکی اکه جون باشی بریم گابه اکه تجکی خدود گابون اکه جون سه احتیاط کن دفعه علا باش شیرنا بریم دالشی اکه نوری همه جای رقم 7 تمگیر شیرنا دبوزی پراسو گابه اکه از همه علیک سلام اکه کلام خود شیرپاران 100 روبل دیگه داری 100 روبل دیگه داری اکه برین دالشی زرگیر او شاه 1200 اول اکه از همه جا خولی شاه گابل شیرنا بعد دیگه میاد اکه نوری که بعد اکه نوری خط شیرنا برین دالشی انا اکه رقم 6 اکه تیگر اکه تیگری ما میمونه 2400 روبلش اکه جون ما میمونه 200 روبلش اکه سفر ما 200 اکه تمکنه بریم اومدم اکه سفر جون 200 روبل دیگه دونه شیرنا اومدم اکه سفر جون 200 روبل دیگه من فکرش 1200 زرگیر آش شود رقمی 2 اکه کلان گفته تن کو 100 روبل دیگه شیرنا رقمی 2 31 رقمی 3 10 رقمی 4 10 رقمی 5 21 رقمی 6 21 رقمی 7 11 رقمی 1 20 رقمی 2 با 31 اوش چاکی سفر اکه نوری همجای شیرنا رقمی 2 دا رقمی 3 میریم اکه نوری همجای شیرپاران گل بارما از زمین عجب گلی نوزنین دید که وعده ها از بینه بود بارما در زمین عبود باشین شعر نر عبود باشین او میگن شیرپارانگو زنده و شعر نر همه او اکه نوری رقمی 7 رقم شیرنا دبوزی پراسو بازی که شیرنا 7 این خیده میریم در آشام اگه من رقمی 3 رفتین دالشی ای زنده باشه شیرنا همه دا برد بوری و همه دا پیشروی آن اکی میره اکی تیگر شیرپاران 2400 داشتی شیردن 2300 اکی سفرجان 200 داشتی 1200 دموتا اکی بویم جون خشون اکی جانی ما در اکان ساعت کل داستمات اکی نوری رقمی 7 اخته 1400 اکی جانی جون 100 اکی کلام او میمونه اکی شکردین 1300 روبل میمونه بدرویم اکی او اکی نوری 7 اخته شیرنا پیتا پیش اکی جون اکه نوری رقمی 7 همه گیری ها بودن از اکه 7 بودن از بار شیرنا
акай нурик 7 мегири шена вада мекунад аза пас гана закай калон окей 7 тамом гам о акай мага хушом акаҷон рақами 3 11 алек салом акаҷони ма рақами 4 22 худо башкир худ сулх бака рақами 5 21 рақами 6 20 рақами 7 21 рақами 1 10 рақами 2 11 рақами 4 ба 22 ошаме даш акай азамат ҳамиҷа акай азамат ошама рақами 4 мегим обод боше шер паланго ин на куна акай магаҷон худ сози хуби шена мине магаза у шена мерем 14 рақами 5 рақами 3 холи шуд худо башкир акай магаҷон алҳамдулилло акай азамат ҳамиҷа акаҷон инҷа майда ҷангиде то шена ау мегем шерона ау мегем серагир акай сафарҷон худ ду рақам дори шена ҳод одамои берун нагирам ба маҷбур мешан дами одамои дурун метем ку акай азамат неста акай мага рақами 3 намегир шена рақами 3 хола одамои берун дабутем одамои дурун се рақам гузна кем беза мешан акай тигирҷон 2200 акай сафарҷон 1000 о акай нуриҷон 1200 1300 бахшиш 1300 мана шена мадагир амиҷаем бро тамом акай бро аммо акай азамат якаҷон рақами 3 рабутам ташена нурик акай 1300 акай ҷони 600 рубл мемонад акай калон хушоне дар рақам садқа акай шукуриддинҷон 1200 мемонад о тамом акай ракета мекунем акай бро менависем акаҷон рақами 3 ракета кишена 3 айхидуд мерем акай бро ракета мекунем мерем рақами 3 айхидуд шена ҳамада бурд боримо ҳамада пеш равӣ хоҳонем рафтем дараҷа ако як так месам ака пула партоя гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазъиятҳо турбай боз даромад дар замин як худ рафтан гирем акай броҷо ракета кадан ку рақами 5 20 рақами 6 20 анаҳа тагирафку ҳадафу чӯти рақами 7 20 рақами 1 11 рақами 2 11 рақами 3 22 рақами 4 12 рақами 3 ба тағдир оша мерем акай бро ракета мекунем 4 дахил сомек эста дахил сомек мерем сеза ошу шавага амада бурд бориво ҳамада пеш равӣ гилада о та кадем кафонкафона сар кадем мерем далоши сеза рафт акай броҷо ракета када болози пӯску шена ҳама каса хушон акаҷонома дунё мегем анам тарёш кате рақами 3 акай броя ошага рақами 4 мерем ҳама каса хушон ода шерона акай броҷон рақами 3 гуфтум акаҷон айхид ракета ко хушерона я да болош хуш кунам акай тигир 2100 рубл мемонад акай сафаралиҷон 800 рубл мемонад акай нуриҷон 1200 мемонад акай ҷони 500 мемонад акай бро 400 мемонад акай шукуриддин 1100 мемонад акай бро рақами рақами 3 ихтаи ҳоз 400 дори худут меравам тамом акай бро ҳамин худ бро пул биё набиё ака пас мекунем пул тасона мекунем ака пул мегай рақами 3 ҳоз 400 дори рақами 4 22 рақами 5 21 рақами 6 10 рақами 7 20 рақами 1 10 рақами 2 20 рақами 3 12 рақами 4 акай ҷониҷон ошама шена мерем гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазъиятҳо турбай боз даромад бар замин ҳамин акай бро тамо акай алиҷон наоши шена чор рақами 5 рафтем оши ҷоша шена гулат гули реза кас самон оска хош миҷош буреза зинда бошен шерона ана акай каҷонема ки бошен чор рақами 5 акай бро ки ҷоши акай бро сумуд обод бошен шерона акай тигирҷони ман ҳамиҷа акай тигирҷон акай шукуриддинҷон акай нурикҷон акай ҷониҷон як овози мебурем акай тигирҷон 2000 о акай сафарҷон овоз мебурем 600 акай нуриҷон 1100 шеринад акай анаҷониҷон 500 доши 1000 шеринад акай
برو 300 شرینار او زنده باش اکای شکرالدین جان حضور او شدم اکای برو همین خود من رکت اومد نماد کارتا پاس میکنه اکا رقم خدمت میره اکا پولا پاس رقم 5 اکای برو آب شیخته اونا 800 روبل شرینار برین دالشی رقم 5 20 اما اکای برو خود 800 رو کارتا دبوزی های رقم 6 22 7 10 رقم 1 20 رقم 2 20 رقم 3 10 رقم 4 10 رقم 6 و 22 آخشو رقم 7 میریم این هر تومون شیر پلانگو دوست آن باشد که گیرد دست دوست دوست آن باشد که گیرد دست دوست یک عروس بر خود گیرد دیگری بر دوست آباد باشه شیر پلانگو آباد سربلند خانه آباد باشه توی داری خانه مبارک شود اون میگه میریم دارشی همه کساف شما دید اکای بروجون خود 800 شیرنر اکای تیگجون 2500 شیرنر میمونه اکای سفرجون 600 شیرپنجون 400 میمونه اکای بویمرو نانا نوری جون 1100 1000 میمونه اکای جونی جون 100 میمونه اکای شکردین جون 100 میمونه اکای بروجون 700 میمونه خودت میره بابو رقمی 7 31 رقمی 1 10 رقمی 2 20 رقمی 3 30 رقمی 4 21 رقمی 5 31 رقمی 6 پلانگو 22 ورادرو اومد همه رقمی 7 یک ورکه 300 روبلی 7 یک ورکه 300 روبلی میرین دانشی ورکه رقمی 7 رقمی 1 کوکا جون رقمی 7 رقمی 5 اختویست 7 و 5 300 رفتیم 6 درومات 2 3 دو درومات 1 درومات 3 کیل صبحش نداره با داخل مخکه سفر جون بریم اکای شکردین رقم 1 اکای تیگرجون 6 اکای سفر حضرش 2 اکای بروجون ما ترا خطی آدم پرپلات کردم با همین خود تنیک تریس کاریش کردیم ما ترا آدم خیال کردم برای همین گفتم اکا جون ما میریم اکای برو رقم 3 بخشا کجا ما ترا خطی علی جون گفتم آدم پرپلات کردم با همین فوتبال کرد جونی چورا میگیری جونی اکای بروجون بخش مخدوم میگه ترا خطی آدم پرپلات کردم اون وقت دوم نیک شالیش بعد تو همون آدم میشه نه میرین دارشی چور اکای جونی چورا نداره شینا چورا کیرا همون گاب نیست نداره داخل میرسه اکای بروجون ما چانسون اکای جونی جون خیلی 900 دواره میدونی اکا دواره 300 روبلا 900 روبلا اکای جونی جون دواره 300 روبلا میدونی شینا افی تفش کن شینا افی را پیش میکنیم تمام گاب نیست اکا جون چورا دا اکای برو میتونی دواره تمام اکای جونی 900 پارتا با اکای جونی مون میستا چخالی کن شینا اکای جونی جون اکای شکردین 100 شینا 600 میمونه رقم 6 اکای تیگر جون 2300 میمونه اکای سفرجون شیرپلان 100 روبل میمونه اکای برو شیرپلان جون 100 روبل میمونه 35 اختای بگم میدونم پارتو تمام اکای جون جون دا واتساپ نیست حاضر پلس سراز میگذاره ویگوش 1800 روبل همه دا برد بوری و همه دا پیشروی رقم 1 11 رقم 2 22 اکای برو 3 و 4 دواره اختای دوازی پراسم بگیش هم بگی اکا رقم 3 11 رقم 4 10 رقم 5 22 ورادرو 900 مرحمت رقم 6 20 اگر با شرطی که سینه برویا رقم 7 20 ورادرو مرحمت 900 روبلی میرم اکا جونو وارم بدونیم 900 روبلی شرینا کوکیه دواره 900 روبل رفتیم وراش 2 رقم 5 کویا پر کنه رقم 3 میریم 900 روبل مرحمت شرینا 6 دروما جوش دا 6 دروما او اکای برو 3 دروما اکای برو جون خود 800 اکتا میکنیم اکای زجون خوش اومد 6 سویبوش گیری اکای تیگر 6 اکای برو 3 میریم دانشی 1 7 4 مرحمت سویبوش
як 7-4 хо 7 ку ки буд соҳибуш акай Нурик медуро як дур омад акай Шукриддин як киша дур овард 4 паб акай Бурок хадӣ зада 4 паб акай Бурок хадӣ зада рақами 4 паб мерем далши 7-7 соҳибуш акай Нурик 7 дур овардак акай Нурик 7 дур овардак тамом ҳама дур омад 5400 вигири шерӯнар 4 азо гирифтан акаҷон зада қати акай вай гирифт буро акай буроҷон ракета мекунем ҳисоб-китоб акаҷон ана ки бигирифт 5400 рубл нар томилони хе пул шава ана ки ду нишон дада буда рақами се мерем акай за буроҷон 100 рубл дора ки ҳисоб-китоб парк акаҷон ма 500 аю хари ҳисоб акаҷон 900 1400 1300 акай буро мепартои шена акай зада хел 400 парто мешава шена ана акай Нурик хил ба хил пул дорӣ акай Тигр пул дорӣ акай Шукриддин пул дорӣ ҳамон ако 5400 рубл зарагира ошаки ҷони шава шерӯнар ошаки ҷони шава 5000 о акай Дилшодҷон шол ака ола акай Дилшодҷон баъд ҳамин вара маълум мешавад ҳам акай буроҷон акай буро пеш бозӣ мекард ҳамон буро акаҷон бане ки англисӣ навис аги буди чӯло савз буд дай се рафтем 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 акай буро хуш омади бахтон нашид оқтавон бахшиш ба номи Азамат дур омади ник калиш карди анҷои одам хали кадеста буд ма хиёл кум бахтон ака бахшида мерем рақами 6 акай Тигр акай Тигрҷон 2300 доштӣ мемонад 1400 рубл шерӯнар правильно ака правильно рақами 3 акай буроҷон 1500 хел партофти акаҷон хита 200 рубл мемона ака мерем далши акай Шукриддин шерпалан 600 ана дошти акаҷони ма ракета мекунем 300 рубл дига шерӯнар акай Шукриддинҷон 300 рубл ракета мекунем рақами 4 ки гирифт 4 паб гирифтан акай зада оошидем шеринар акай Нурик 100 рубли дига мемона акай Шукриддин 500 партофта 200 рубл дига шуд ана акай бор дига ҳисоб мекунем шеринар тамом акай Нурик 100 монд акай ана рақами 4 қата акай заза акай буро худ о мешем 4 сет бигем 4 сет о мешем акай буро о мешем акай Шукриддин о мешем акай Тигрҷон 1400 мемона 5400 шавад бирен ягонсин бикафонем шерӯнар бале акай буроҷон 200 дига дори хидтои зухӣ акай буроҷон 200 дига дори шерӯнар 200 дига дори ака 1500 қати 7 кия шерӯнар 1500 қати 7 акай Тигрҷон як бор дига 1400 акай буроҷон қати паб акаҷон 200 дига мон акай Шукриддинҷон 200 дорӣ акай заза овошидем акай Нурик 100 мон кафон тамом ҳеҷ ка нарафт бирен охи як ҳафт окей акай буро худ як нест охи шерӯнар худ 3 4 шерӯнар гап нест акай Тигрҷон гап нест шерӯнар акай буроҷон охи ту худ 3 7 шерӯнар акай Нурик 3 7 якним окей шерӯнар 3 7 окей акаҷони ма акай Нурик ҷавоб те рақами 6 қати ки мерава якним шерӯнар рақами 6 қати
6 خط یکونیمسی یگان کنسنتراسیون شده 3 و 7 اوکی شد توغرا که بروجون تو واپسی نپرجوای 3 و 7 اوکی شد 1 6 اوکی شد تمام 1 6 اوکی ای نه یک دیگه کس دو خطا نشه که نور یک خطا نشه که میریم 1 6 اوکی شد میریم رقم 3 21 رقم 4 22 تا 54 رقم 5 20 رقم 6 20 رقم 7 20 رقم 1 20 رقم 2 11 رقم 4 اوشا پاپان 2700 روبل اکورا میگین میرین دالشی بولشی میشی اکایی انا نوری جون شیپالان جون اکایی سازجون خطا اکایی برو پاسو اوشا شون 2700 روبل توی پاپ دام درگیر اوشا میگین دالشی همه دا بول گوری و همه دا پیش روی خونیم این نه خونی شیرونه گل بالا از زمین میگین عجب گلی نوزانی دید که بعد خوب از باز دارم بر زمین اکای تیگر چیکار کنم اکای کارتا پاس کنش خالی کنم اکای تیگر اکای تیگر کارتا خالی کنم شیرگاه تو سخن چاکن اکای ما میریم دانشی اکای تیگر 1300 ما تو جواب تا اکای ما میریم اکای سفر جون 100 نه پارتو اکای اکای نوری جون او میشیم اکای جونی بروماد اکای برو 3 و 4 اختای 202 اکای 2700 مونه شیرینار اکای شکردین 100 میمونه زازا دست ما 2700 دوری همینجا هستم تمام اکای باز همه اکای زخت اکای ما این صدا کی باشه این صدا بوده ای 2700 شهر پارتویم اکای برو 2 و 7 اختای شیرینار اکای جون 2 3 و 4 اختویست اکای برو جون 3 و 4 میگیره هر رقم شیرینار اکای زازا بانون اکای زازا خود اکای همینجوری شیرینار یا هوا پای بنویس 3 و 4 تمام گاب نیست میریم رقم 5 اکای دیش جو بده رقم خودش میشه رقم 5 10 زازا پاس میکنه رقم 6 22 رقم 7 10 رقم 1 11 رقم 2 22 اومد رقم 3 11 رقم 4 3 کرول اوشا رقم 4 رقم 5 میرین دارشید اکای زده خدمه اکای همینجوری اومد 800 باز میبینیم اکای دلشو جون اکای دلشو جون میبینیم اکای زده رابو هوا پای اوکی بنویز در کامنتر نویز آقا در جمع بنویز نیک دارش در شیردن بنویز در کلیو تمام همینجوری پشنه اکای در واتساپ خیلی نویستی 4 رقم 5 رفتیم ای او مگه شیر پالانگو هو اکای جون من 10700 اکای زده جون گذاشت شیردن هر وقت نمی‌نویسیم تو نه شناختم خوشم اکای ناز بینیم اکای زنده باشه نیکو علی شرکت شیرینار امینو ما همون واتساپ هر بیدیم میشناسم دکا نه 10000 رفت اکای جون زنده باشه نه می بوز میکنیم گپ ندارم اکا اکای تیگر جون 1200 اکای سفر جون میمونه 200 اکای نوری پافتور اکای جون اکای انا برو 2700 و 3100 اکای شکردین جون او میشین میرین دالشی رقم 5 21 رقم 6 22 رقم 7 20 رقم 1 20 رقم 2 12 رقم 3 20 رقم 4 11 اکای جونا بور رقم 6 رقم 7 میریم اکای شکردین اکای نوری جون پافتوین اکای شکردین اکای نوری جون او میگه میرین دالش اکای شکردین اکای نوری جون پافتوین شیرینار او میگیم زنده باشه شیرینار گل برام از زمین عجب گلی تمام اکای شکری جون اکای تمام کن شیرینار اکای نوری پافتوری نستا اکای نوری اکای دلی شد همینجا اکای دلی شد آباد باشین رقم 7 رفت اکای دلی شد جون همینجا میشیم
زنده و سربلند خاناباد باشید بریم. اکای تیگرجان 1700 شده کارتا زد. اکای سفرجان او اکای نوری جان نستای تمام اکای دلیشود 7 فایخدر بریم. اکای دلیشود رقم 7 تمام 700 روبل بمونه شدن انا بو کدجا. اکای بروجان 3100 2900 بمونه شدن. اکای شکردینجو رکت هم میکنیم. تمام او میگیم 7 دادم اکاجون. اکاجون رکت هم میکنیم بریم درش رقمی 7 21 رقمی 1 20 رقمی 2 10 رقمی 3 12 رقمی 4 11 رقمی 5 21 رقمی 6 10 21 پرید وارا درو مرحمت 300 رفتیم وارا درو مرحمت 300 روبل اکای شکردینجو 400 روبل داری میریم دالشی این هر تومینو شیرون زنده باشین میریم اکای وارا درو رقمی 7 رقمی 5 300 میریم رقمی 1 کو وارا درو یک غیرت کنین اکای بروجو 3 و 4 درو وار اکای برو 3 و 4 درو وار اکای تیگر 6 هم درو بودش ما پیش بودن تیگر 6 هم درو یک دو اکای شکردینجو یک همه گیره دواره 300 روبل شیرین شما در اکاجون زنده باشین کیرتون افاته یک دو اکای شکردین یک دواره 300 روبل مدرو شیدار یک دو یک اکای شکردین نداری اکای شکردین رقم 1 اکای سفر داره نداره اکای دلشود میتونه داره کو اکای دلشود اکای سفر نگیره داخل میتیم برین گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزن تو از بین باز در اومد باز زمین کو اکای سفر دو یا جواب که شیدار کی جو شیر شیرپلان آباد باشین شیرین‌ها همه کسا شما نکنیم دوست آن باشه که گیره دست دور یک عروض بر خود گیره دیگر بر دوست تا اکای شکردینجون یک اخته ایفیره پیش میکنه شیرین‌ها اکای سفر داره و درواره داره اکای دلیشا بکنی دلگیره آن شوا او میگیم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزن تو تربای باز در اومد بر زمین پس گرم نیست داره در اکای دلیشا داره 1800 روبل درگیر آش جان شود آن کمی اکای برو شیرپلنجان 2300 میمونه رقمی 6 اکای تیگرون اکای مرا 1400 میمونه اکای شکردینا 100 روبلش میمونه اکای دلیشود شیرپلنگ میمونه 400 روبل دو امو اکای 1800 آش شود رقم 1 گرفتیم رقم 1 21 رقمی 2 11 رقمی 3 10 رقمی 4 10 رقمی 5 20 رقمی 6 11 رقمی 7 7 اوشوا 22 6 دهمی جا 7 زد رقم 1 میرین دالشی اکای سفرجون پافتوری شیرینه اکای سفرجون پافتوری شیرپلنگ رقمی 7 زد میرین رقم 1 همه در بود بوری و همه در پیش شوید زنده باشین شیرینه پس 2 5 خودش مرحمت اکای دلشود 7 2 5 7 درم تو شیرینه اکای سفرجون خوشحال اکاجون اینا هزار رحمت آمدی بازی کرده بود در برم اونجاست بودی زنده باشی در اکان سبکا این نرد بینو اکا 7 سودا 5 خوله مرحمت هر یک میریم اکوی اکانگی 5 خوله و بیرین ای میدون میرین دالشی بیرین ای میدون 5 خوله اکای تیگرجون اینا 1300 روبلش میمونه میریم اکای سفر هم میمونه شیرپلنگ خوش اومدیم اکای انا کده جان دلیشود 400 داشت اکاجون 2000 او دکار اکای برو شیرپلنجون 2100 دکار اکای شکردینجون او شیرینه میری خیلی 5 اخیر میرم کمگیر میرم رقمی 1 20 رقمی 2 20 رقمی 3 21 تمام اکای هونجون 5 اخیر شیرینه رقمی 4 دوازن 5 اخیر اکاجون خوشون رقمی 5 11 رقمی 6 20 رقمی 7 بسیار رقمی 7 اوش اکای هونجون خوشون شیرینه در اکان سفر سلام علیکم اکای هونجون صدیق خدا اکاجون سلامتی و سوز تیج هم ناز هم اخوما کرد
мерем дарлиши ҳамада бурд борӣ ва ҳамада пешравӣ аун меге мерем ака илҳомҷона 5 дахта метавон акаҷонима мерем дарлиши болиши менши акаи шукриддинҷон пафтори шерна мерем зинда бошем шерои нар акаи шукриддинҷон пафтори акаҷон мерем рақами 1 ҳамада бурд борӣ ва ҳамада пешравӣ ма як тозанавис кунам тамо акаи шукриддинҷон ракета кадан мегирем ма як тозанавис кунам дафтар сип сиёҳ шега ҳама ака мерем акаи буро рақами 3 рақами 4 рехтай акаи буро 3 4 рехтай шери нар дар даст 2100 дори 1100 мемона мерем дарлиши акаи дилшод рақами 7 2 ака 2000 дошти 2400 меша мерем дарлиши акаи тигр рақами 6 1300 дошти 1200 мемона ака правильно мерем акаи шукриддин рақами 1 акаҷон ракета мекунем акаи шукриддин ракета мекунем акаи илҳомҷон рақами 5 мегири акаҷонима акаи илҳомҷон 5 бутута шерна ку акаи илҳомҷон ҷамша акаи илҳомҷон ҳамҷа шерпалан дар акаунтат қатъи здес акаҷонима ви здес брат мой оля мебин акаи илҳомҷон ай блаз пирма муҳкам шид гамез ака акаи шукриддин 500 5 400 мемона акаи илҳомҷон дар акаҷонима садқа он мешем мерем дарлиши ҳамада бурд борӣ ва ҳамада пешравӣ рақами 1 мерем дарлиши рақами 1 шерпаланго 20 рақами 2 21 рақами 3 дар акаи илҳомҷон кор боло чӣ қадар акаҷонима рақами 4 21 рақами 5 10 рақами 6 21 дод рақами 7 боша бачаме 7 бо 22 дод 7 бо 22 ай рақами 1 3 бол падрият шед пас гамез акаи илҳомҷони ман шерпаланҷон кушон акаҷон дар акаи илҳомҷон дигар 4 дори шерна саломатиҳо чӣ қадар ака 7 ай рақами 1 мерем шерои нар ҳамада бурд борӣ ва ҳамада пешравӣ акаи дилшод мемонед гарам босина ако рақами 5 холаи марҳамат акои рақамгир шерои нар рақами 5 холаи одамои берун бошанд марҳамат мерем дарлиши болиши менши акаи шукриддинҷон каши айдов голиш мекунӣ шери нар акаи буроҷон шерпаланг мемонад 1700 акаи дилшод 2800 акаи тигрҷон 1100 акаи шукриддин шерпаланг 300 берем гамез акаи шукриддинҷон рақами 1 бо 21 рақами 2 20 рақами 3 12 рақами 4 10 рақами 5 31 рақами 6 10 рақами 7 11 рақами 5 ба 31 рақами 6 мерем ако рақами 5 холи марҳамат одамои берун ай майдон медуроем рақами 5 рақами чап метунем мегирем гили реза кас ҳайвон ноз кунад хоҳ буреза ин аун мегӯем шерпаланго дӯст он бошад ки гирад дасти дӯст як арӯз бар пул гирад дигаре бар дӯст аун мегӯем мерем шерона ҳамада бурд борӣ ва ҳамада пешравӣ хоҳонем накунед шерона дӯстони меҳрубонро гум накунед анаҳа 5 рақами 6 мегӯем мерем дарлиши обод бошен шерона обод бошен сарбуланд хонаобод бошен ана ки мерем акаи буроҷон шерпаланг 1700 дошти 1500 акаи дилшодҷон 2600 акаи тигрҷон 1000 акаи шукриддинҷон ай била голи будум бахшиш 200 рӯз сиёҳ мара рақами 6 20 шерихона фуромӯш кунед рақами 7 20 рақами 1 30 рақами 2 20 рақами 3 22 рақами 4 20 рақами 5 22 рақами 1 ба 30 назар ака як голиш накунем як гол даку як ош шама рақами 2 рафтем ако рақами 5 холаи марҳама шерпаланго рақами 5 мо холӣ
خالی جان شدن بریم مکجان رقم 5 خوره بگیره شدن ای مردم بیدم او میگه گل باره از زمین 3 و 4 گل جابه 3 و 4 گلی عجب گولی نوزانی اکای شکریدی گل بکشم کارت هوا اینجا باز از 5 اخد میره دارشی اکای از 5 اخد ای بلد دو گل 3 و 4 نه او گل بوشینا اکای از جو اکای 5 اخد شینا میرن دارشی آن اکای بروجون 1300 شینا اکای رقم 7400 اکای تیگوجون شیپالا مونتا 900 اکای شکریدین 200 اکای مونتا 700 ای اکای زازاجان خوش آمدی رقم 5 اخد شینا راکتا بردانش میگیریم میرن دارشی با منوس شکر رقم 2 10 رقم 3 بعد نه 33 رقم 4 10 رقم 5 20 رقم 6 20 رقم 7 21 رقم 1 11 رقم 4 میره اوش شما میگن رقم 3 رو میگیم او چی شد رقم اکای تیگل جون من 100 روبل در رقم صدقه دوری شینا اکای زاکی جوش اکای تیگل جون 100 روبل دور اکای جون اکای تیگل جون شرکتی اینترنت به کسا شینا اکای زاجان جون رقم 3 رقم 4 او اکای قهرمان خوشان شینا اکای قهرمان کاکتی کاکجیز کاک نسایی خوشان اکای جون ای اوبود سربالان موشه شینا آن اکی میره اکای برو شیرپالان نونوتا 1300 دوشی 1700 شینا اکای دیلشو شیرپالان 2200 اکای تیگوجون 800 میشه اکای جون ما اکای شکردین 600 میشه اکای زادا کی جوشی اکای جون اکای زازا گام اکای قهرمان جون شینا شوال شوال شیرپالان اکای زازا 300 پارتوسی 100 روبل دیگه اون دین خود میره رقم 4 21 رقم 5 20 رقم 6 20 رقم 7 11 رقم 1 21 رقم 2 21 رقم 3 22 رقم 3 اوشا رقم 4 میره دالشی گلت رزا کاس همون نوت من خوش میجوش برزا رفتیم 3 رقم 4 میره ای او میگه شروع آباد باشین شاید پلنگو آباد باشین آباد خانه آباد باشین گلت رزا کس همون ناس کنه خوش اینجاش بریزه آن اکا کجونه ما که باشین 3 رقم 4 میره 4 5 6 آن اکا زده جون او میشین اکا شکردین جون 500 اکا تیگه جون 700 اکا دیلمرو جون 2000 اکا دیلشو جون 2000 اکا برو 2100 ای آشاد دیگه میگه رقم 4 رفتیم رقم 4 10 عیدو گلش میکنه جون رقم 5 10 رقم 6 31 رقم 7 3 tuz ای ناره ریاک 22 17 رقم 3 ای 30 کی بوره نمار میشه دا رقم 7 او شاد 100 رو پالاکا اکای زداجون پافتور شینا 7 میرم رقم 1 اکای زدا پافتور شیپالان او بود سربلند باشه شیپالانگو رفت دالشی ها حساب شادیم گل بارما از زمین عجب گلی نوزانی بیت که واسه خود بله باز درمان بر زمین کو رقم 7 میرم اکای رقم 1 شیپالانگو دوست آن رو گیر دست دوست در گاروت محفوظ گیر دیگری بردوست ای آباد باشین شیرون آباد سربالند باشه میرن دالشی چور گله ها پام اکای زداجون پافتور شینا اکای برو شیرپالان 2100 داشتی 1900 اکای دیلشو 2600 اکای تیگوجون 700 داشتی 600 اکای شکردین جون 500 داشتی 400 زازابود پافتور میشمو اکای زدا پافتور شینا
همین خودمون نباشه اکای قهرمان همینجا کجون رقم یک 21 رقم 2 23 رقم 3 20 رقم 4 20 رقم 5 10 رقم 6 10 رقم 7 20 رقم 12 رقم 3 میریم اکای زدن نیست اکای زدن نباشه شو 5 اکای قهرمان میشه بازی کنه رقم 12 رقم 3 میریم اکای زدن نیست این اگه میریم دالش همه دا بود گوری و همه دا پیشروی خواهانیم گل بارو از زمین عجب گلی نوزمین هیچ که وزن ها ورزینه باز دارم از زمین آن اکای کجانوی ما که باشیم شیر پالانگو نیستن کارتا بکشیم بریم دو رقم 3 رفتیم 200 بزنم آن اکل اکای قهرمان 5 ay خدت شدنار اکای قهرمان جون 5 ay خدت اکای قهرمان داداش ما 400 داشت правильно اکای برو 1700 اکای دیشو 2600 داشت 3000 اکای تیگر 600 داشت 500 اکای شکردی 400 اس 400 300 اونا اکای قهرمان رقم 5 300 روبل دیگه دونا شدن اکای 200 شما پارتوش بوزیمون ندارم سکاش پارت برن دالشی رقم 2 رقم 3 11 رقم 4 10 رقم 5 رقم قهرمان خطر 12 رقم 6 13 رقم 7 20 رقم 1 22 رقم 2 11 10 رقم 6 اوشا رقم 7 رفتیم او اکای تیگر جون اوشا که چوار 6 زد میریم رقم 7 همه دا برد گوری و همه دا پیشنهاد اکادمی و گل برام از زمین عجب گلکی نوزمین دید که واسه تو تربای بول درآمد بر زمین و بول داشته شریدا شاد همه کسا این نه خونی اکادمی ما هر کی ما رو یا کرد از اون برخوردار بود بریم او گل ترزا رقم 6 رقم 7 آن اکای بروش پلان 1500 اکای دلیشوش پلان 3000 دوشین 2800 اکای تیگوجو 500 دوش اکای 1000 اکای شکردی 300 دوشی 200 برین دارش رقمی 7 31 1 21 رقمی 2 3 10 دیجا اومد رقمی 3 20 12 رقمی 4 10 رقمی 5 22 10 رقمی 6 باشه 30 دار رقمی 2 اوشا رقمی 3 اکای دلیشو دا بگیم ای او میگن شوی پالانگو دوست آن باشه که گیره دست دوست عروس با خود گیره دیگر بردوست زنده باشه شوی پالانگو همه دا بود گوری و همه دا پیشنهادی خشان در اکادمی سرکا این نه تونه شوی نه توتاونه دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنید انسان رو گم نکنید او میگن میرین دلشی شوی نه همه کسا خوش اومدین اکای قهرمان جون پم 100 نمونه اکای شکردین شیر پالانگ جون 100 نمونه اکای تیگر شیر پالانگ جون اکای تیگر 1000 دوش اکای من 100 نمونه اکای دلشود 2800 دوشی 3200 100 نمونه اکای برو جون 1300 دیگه نمونه برین دالشی چور گل دو کانسا تمام رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 21 رقمی 6 12 رقمی 7 21 رقمی 1 11 رقمی 2 10 21 پرید برام بدونیم 300 مرحبا 57 اکادونو شیر پالانگو 57 ورکه 300 روبلی ورکه رقمی 5 رقمی 7 مرحبا رقمی 6 میره شیرنا
ку вара дурумо 300 рафтем. 300 рубли вара соҳибои рақаму ду дуромад. Акай дилшод дара дуровардай. Мерем 1.6 акай бурӯ 3.4 акай бурӯ 3.4 акай тигр 6 акай шукридин якаме дур акай шукридин яки холӣ акай шукридин дуровардай. Мерем далше ҳамада бурд борива ҳамада пешрави хоҳонем 1800 рубл кас мезанад ош шаки ҷони шавад. Гил автомат мепарад так обод бошед ширина. ҳар ки моро ёд кард аз умр бахтидор бош. То тавонем дӯстонро гум накунем, дӯстони меҳрубонро гум накунем. Дар ҷаҳон бедор будан мушкилотҳои худ асонро гум накунед. Обод бошед шерпаланго, зинда бошед. ҳама каса шодем. ана как ҷонима ки бошад рақами 6 мерем. рақами да акай дилшод шерпаланҷон мемонад такаҷонима ки бошӣ 2900. акай бурӯ 3.4 700 мемонад шерна. акай тигрҷони мара мемонад дар рақами 600. акай шукридин 200 мепартояд. акай шукридинҷоз мемекафонемуш баъд 200 парту шерна. мерем хай кас мезана оши ҷоншо шерпаланго ҳамада бурд борива ҳамада пешравӣ рафтем. рақами 6 21 рақами 7 10 рақами 1 21 рақами 2 12 рақами 3 11 рақами 4 10 рақами 5 20 акаҷонои ма вара 100 рубли вара 100 рубли вара 100 рубли. рақами 6 нишон дод 7 мерем дар вара 100 рубла. ягон кас боша марҳамат рақами 6 рақами 1 мерем вара 900 рақами 7 мекашем картара. ку кия дар вара ку акои варадуро марҳамат шерунар. ҳаст ягон кас ҳастми? гуфтам арӯз ягон кас ҳастми? 7 дуромад. акай дилшод 7 дуровардай. акай буроҷон рақамота пас мекин акаҷон. акай қаҳрамонҷон пас мекин шерина. мерем соҳибои рақамо марҳамат акаҷоно ҷавоб метем. соҳибои рақамо ку акаҷони ма ҷавоб тен шерпаланго. ҳоли соҳибои рақамо акай буроҷон я ҷавоб та акаҷони ма пас яка дуромадага хисто қозӣ ку ба акай дилшод будуран якон кас акай одамое ки пасан илтимос мерасем паса шерина. мерем далиши болиши менши. акай буроҷон акай қаҳрамонҷон ҳаминҷа бошад ҷавоб тен шерина. пас менависад акаҷоно. нестай акай дилшод як хеле тоқа медори чи шерина. акай дилшод як хеле тоқа медори ака. мерем акай бурӯ дарахт бахти овозумо рафтандестай акай қаҳрамон хай дар ҳаминҷа будухи акай хатар медорем рост абунависем пас акаҷонама тамом картар бамекашем далиши далиши болиши ау мегем варашид ака вара 900 рубли эфира пеш кунем. рақами 6 як варака рақами 7 дуром акай қаҳрамон дар 900 рубли рақами 5 медори. акай қаҳрамон дар вара медори рақами 2 3 4 5 холӣ аз соҳибои рақамо худ акай қаҳрамон чӣ мегӯяд. پنج پس بشه میرین درشی پس بوده پنج پس کلکه ما میرین خیلی کس که میدونه آشو شوا
زدگی را میگیم گل بارما از زمین 2300 رقم 7 شوخه ما تموم میرین داشت کس را اوش شاکه جلوی ما 6 7 7 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 حالا که دلی شجون 2000 od نمونه 2300 ویگیر زدگی را اوش شد رقم 7 شدیم رقم 7 20 1 11 رقم 6 11 رقم 7 2300 اوش چاکه از سنه کارتون میرین دارش رقم 1 وزیر پرسته میبریم اوش چاکه میگین 2700 رو بود او میگین شیر پالانگو دوست اون باشه که گیره دست دوست یک عروس بر خود گیره دیگری بر دوست زنده باشه شیر پالانگو هوا دا بود بودی و هوا دا پیش روی شوهانی و کجانو دل رزا کس همون خوش منداشون بریزه او میگه میره رقم 7 رقم 1 رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 سه رکت تمام رکت واتساپ میرسه رکت میکنم اکای بروجون 500 اکای دلیشو 2000 دوشتی میشه 4300 4100 میمونه 3000 تارایی که 1100 شرینا اکای تیگرجون 500 شرینا اکای شکردینجون رکت هم میکنه شیر پنجون اکای شکردینجون که جوشی اکای رکت هم میکنه شرینا اکای قهرمان 100 روبل دیگر نمونه تمام اکای شکردینجون رکت هم میکنه خد منوس 200 دیگر کده ولی درو مدبدی نه پارس تاکا منم دالخی خیلی خودت میره اکای شکردینجون منوس 300 میشه شرینا میره رقم 1 منوس 300 شکر 20 رقم 2 11 رقم 3 22 رقم 4 20 رقم 5 21 رقم 6 20 رقم 7 11 رقم 3 اوشا رقم 4 رفتیم دارشی گل برآمد از زمین عجب گلی نازنین این دیگه وضعیت ها وقت بین های باز درآمد بر زمین میریم از تجربه ما سزار رقم 4 رفت دارشی او مگه شیطانگو میری در شکرنو می جانگیم ای عبود باشه شیرینه هر کی ما رو یار کرد از عمرش برات خدار بود تاثان دوستان گل نکنه دوستانی مهربان بود در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنید کسا رو گل نکنه رقم 4 رفته ها اکد شوخی جان منوس سفر خود برای منوس 400 میشه قول میبره که چانس پاس اگر کجانی ما ها اکش برو شیرپالان اختیمان 100 رو بود اکای دلیشود میمونه تا 100 رو بود غیر از 3000 اکای تیگر میمونه تا 400 رو بود اکای شکردی میشه 400 100 رو بود میمونه اکای قهرمان آب میمونه میریم رقم 4 22 رقم 5 20 رقم 6 22 رقم 7 20 رقم 1 20 رقم 2 20 رقم 3 بوشک جلوی ما 20 ولی دروها مرحمت 300 رفتیم کوش پلانگو یا برای 300 روبله بجن جانه میریم برای میدونیم 300 روبلی شروع رفتیم آن که برایش رقم 4 رقم 6 رقم 5 میریم شروع اکای دلیشو 2 و هاف اکای قهرمان رقم 5 میریم اکای قهرمان رقم 5 اکای دلیشو 2 و هاف میریم اکای یک سه اکای قهرمان خود رکت هم کنی بود اکای شکردینجا تی گیدی برد موی میریم یک سه دواره 300 روبله مردم شیر پلنگو جواب میتونه جانو پاس باشه پاس میرسیم شیر پاس باشه پاس 60 میرسیم ای او میگه شیر دوست اون باشه که گیره دست دوست یک سه اکای شکردین گفته همون اکا در پریشانی و در درماندگی سر اگر سوی بیش نگه اکای شکردین اخیر میتیم اما اکای قهرمانجا 500 مرکزه ما اکای قهرمان 500 آمدگی اکای شکردینجا خیلی 100 دوی اگر دیگه سگی 500 اگر اکتا بکنی میریم زدگی را او شاه 1800 او مگه این شیره نه همه دا بود بوری و همه دا پیش
روی خواهونیم رفتیم دلشی آباد باشین. акай қаҳрамон мемонад 200 рубл шеринар, акай дилшод мемонад 300 рубл шеринар, акай шукриддинҷон 500 ракета мекунад шеринар. мерем хай касе мезанад оши ҷон мешава. ҳамада бурд борибо ҳамада пеш равӣ. мемиз бери мара обара заибат мукали камиза рӯз. мекафон акай қаҳрамон ҷо акай шукриддин ҷо мекафон меша шеринар. мепартӣ бака. акай дилшодиёз пул таъин пахшина. Пула интернет ма чиқариш нага дар телефон ма вайфай да. акай шукриддин 1000 партофтай 500 рубл дига шуна. омад акай 500 рубл дига мемонам пули акай партоф 3000 шуд. зори телефон ма бара. акай 3000 гузаштид. ина оши чава. вигиш 1800 зарагира ош шашои ма рафт акай 5 акаҷонои ма 10 рақами 6 22 рақами 7 10 рақами 1 10 2 20 рақами 3 22 рақами 4 21 варадуро марҳамат 900 рубли рақами 6 рақами 3 варака 6 3 варак 900 акай ана ма пул тарои каншен акай дилшоҷон варак 900 о акай буро 4 дуро вардай мерен акай буро омад акай буро даки ҷобли шерпаранҷон вараш рақами ана 6 рақами 3 акай буро 4 дуро вард акай қаҳрамон 5 дуро вард акай қаҳрамонҷон хеле мепартои акаҷои ма 700 рубл дигар мерем ко акай дилшод кадом рақама мегири шеринар акай дилшод мерем акай дилшод ҳаминҷа акай дилшод акай шукриддин яка пас мекунӣ шеринар 7 дуро варда акай дилшод 600 дигар ракета мекунӣ шеринар 300 дуро акай дилшод 7 дуро варда 1 2 шеринар марҳамат рақами 1 2 ку ягон казоша дар 900 рубл рақами 1 2 ра метавонӣ бозӣ кунад шеринар 1 2 ра дар 900 рубл ягон шер боша ягон кас марҳамат дура пап ки мегира шерпаранго қатъ акай дилшод дура пап ки мегира шерпаранго марҳамат дура пап мегирем шеринар марҳамат дура пап мегирем аун меге мерем гилит реза кас ҳаймун носна хош муҷошон буреза дура пап ки мегира шеринар дестай дура папишка заки дестай акай дилшод чхали кунам 7 хола бигирем шеринар акай дилшодон ҷавоб метавонем 7 хола бигирем шеринар акай абдусамаду алайкум салом хушомад акаҷони ман дар акай садқа хушомадед акай дилшодҷон ҷавоб метавонем дида пап мушка набуда чхали кунам та шеринар та 7 холи боша рафтем далши зарагира оши ҷон шуд дира пап ина дира пап гуфтад тамом акай абдусамаду дира пап гуфтад ку акай дилшодҷон бугу дира пап бигирем ё не акай дилшод дира пап бигирем 6 нишон агар 7 мерем акай дилшод дира пап бигирем акай пул папи рафт чи вара 900 рубли 450 рубли мегалта акай раҷабдуда бигирем шака кози ку чӣ мегӯяд акай дилшод била ака бафтим пул партоира ҳоз баки бӯя око дилшод дира пап бигирем ҳоз бака пул партоира баки бӯя акай пул партои агуфт ҳазо о мегирад даршид мере дарши дира акай зиёдулло хушомадӣ омад акай дилшод дира пап бигирем ака хати акай раҷабу дира пап бигирем уги бикафонем муш ба бозии прасо акаҷоз рақами холи нест та шерпаранҷа ки мешава ака ова
میریم 7 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 2 3 4 5 6 1 2 3 اولا کجا میرسیم خوریم شکل زیاد جون خوشم کجا نیما آن اکای چور اکای برو جون او شدیم اکای قهرمان جون 100 پارتوفتی 200 نمونه شیرنر اکای دلشود هفتی خولی 300,000 پارتوفتی میمونه 400 روبل انا که پاپا میگیریم اکای تمام 450 اکای میگیریم اکای دلشود خرید او میشیم رقم در اکای میگیریم 450 روبل ویگرش 5400 روبل هم از او پیش روی آبادی مکان الحمدلله زنده باشیم 4500 4500 ویگرش یک خولی های اکادون ویگرش 4500 روبل یا برگه سوتو میکنیم اکای بروجون آش دیم اکای قهرمان 200 داری اکای دلشود خود آش دیم نه بگین 400 روبل رقمی 70 رقم درم میگیریم و در کجانی ما آو میشیم زنده باشین شما در کجانو هم کسان شما در رقمو خونی میشن بازی میکنین ویگرش 4500 آش شاز دیگه اکای عبدالصمد کجا شد کجان آمد اکجانی ما 7-4 یکنیم هزار اوکی 7-4 اکای بروجون 7-4 یکنیم هزار اوکی میکفونیم اکای جواب میتم میکفونیم 7-4 اگر یکنیم هزار اوکی باشه او اکای مبارک شو علیک سلام شو اکجان جواب نیست میکفونیم اکو جواب نه اکای خوله باز اکای مبارک شو معلوم میشه شیدن در اکای صدقه بعدی برا اکای برو جواب نداد زدگیر اوش اکجان ما انا 4500 رو بود رقمی 7 تمام گردز 11 значит نمیده دا رقمی 2 نه برای جواب داده برای گفتم رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 22 ورا 2200 روبلی شیر پرانگه مرحمت بدروین ورا 2200 روبلی نه تومبیلی شیر پرانگه اکای برو جان جان من اینجا میسه شیر پرانگه که ورا شیسته ورا 2200 مرحمت بدروین مرحمت ورا شد رقمی 4 رقمی 6 4 نشون رقمی 5 بریم کو 2200 یکی های در 2200 روبلی کیا شیرینر مرحمت میدونیم پس بودگه پس چه میدونیم پفتورچه شیرینر چیزی شاید نشما آش شاز لگه میگیم با زدگه آش نزدگه در یون باش بزنن نتید گای بلوش 5 پاس کرد اکای شکردین پاس میکنی اکای دیلی شجون پاس میکنی شیرینر اکای شکردین جون پاس میکنی اکای دیلی شجون پاس میکنی شیرینر جواب میتیم 7 درم اکای بروخ آش لگه اکای جونی ما داورا درم آدی 900 شد داورا درم آدی اکای جون آش شیرینر انا کارتا داورا استرگیا 7 درم آد 3 و 4 12 داورا 3 4 خولی 12 پراسو 3 و 4 بود اکای برو 12 پراسو 3 و 4 داورا 4 خولی اکای جون کو اکای شکردین پرشکن همو کیسه بچه‌ها باشن مرحمت کنن خو در 2200 روبلی در اکای شکردین جو پاس میکنی 5 پاس کردن کی شیرینر یک خولی های 2 3 و 5 مرحمت یک اکنام دروریم یک محکم های 2 3 5 مرحمت 2 3 5 شیرینر 2 3 5 اکجون مرحمت 2 3 5 می دروریم شیرینر باشه مرحمت 2200 روبلی نباشه ما کاتک تو اگر نمیشه یه جای خدا
یک تودک نمو یا همه چی سیاه شد چه چیزی سفید میریم اکجانوی ما جواب میتن شروع نه جواب میتن شد فلان گفت سر پاپ کی میگیره شد فلان گفت سر پاپ کی میگیره حوض من تودک مکجانو میکشیم شد میریم سر پاپ کی میگیره اگه خاطر سر پاپ بگیرم 1100 روبلی میغلطه او سه پاپ در اومد اکا یک بطلو جون علیک سلام خوشان اکا جون 25 دواره 2200 روبل اکا یک بطلو خوره اکا چی شد اکا تیگه جون در دست ما 400 دوری رقم دواره 2200 روبل ایسودگه نه رقم دواره ایسودگه شیده 25 دواره 2200 روبل اکا یک بطلو نمیدروی میریم شیرینه سه پاپ درو بردیم اکای انا عبدالصمد رکت هم میکنیم 1100 اکای شکردین جون خود 600 گر رکت هم میکنیم شیرینه میریم 25 داده باشه که میکشه نمیشنیم تو پگل اجرا که در کجانوی ما تیجا بگو کجانوی جا چون نشون رای 5 میریم 25 ده هیچ کبیسه شیر پلنگو 2200 روبلی 25 ده باشه مرحمت اولی کو بگیر چاو سیسمی بمیشم 25 خط هیچ کنه سای 25 خط مرحمت شیرو یا اکای عبدالصمد جون نه پاس کن بخشش برسه کی سه پاس بدای سه پاس برسه کی سه پاس کنه شیرو سه دا پاس کنه گاب مثل کجوری ما اکو سه پاس اکای دی شو به بجامون سه بتون تا شیرو کارترا بکشیم بجوی دو برای کی سه دا هیچ پاپ نسه بدورن اکو سه دا هیچ پاپ نسه شیرو اکای شکردین جون سه پاپ نسه چالی که شیرو ندوره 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 اکای دی شو نمیدوره هفته شیرو ندوره کاش هفته نمیدوره اکا ندوره ما باید تقسیم شو کنم چی میشه اکا هیچ کنم کاش اکای مبارک سه پاپ دودور شیرو 1100 میپرتوی تمام اکای سه پاپ در اومد سه پاپ در اومد میکشین شیر پلنگو سه پاپ در اومد تمام اینا سه پاپ در اومد میره دلشی تمام اکای مبارک شو 1100 رکت میکنیم انا اکای شکردیجو 600 رکت میکنیم اکای دیشو 2200 رکت میکنیم خیلی اجدار کنیم همین خودان جمع شده کدونو میریم همه دا بود بوریم و همه دا پیشروی آباد و سربالا باشه پر شود 25 پر نمیشه اکای دیشو جون پر نشه نمیدونم نداره اکای جون خیلی بگو نداره بوزه بالی مخکا جداد نکنیم یو یک سوال شکر بالی رقم هسته نیست اوکم وارد رو نباشه که بگو نمیدونم اکای جونی ما اکای مونیز 2200 روبل ورم دروی 25 خولی ای اکای مونیز 25 دواره 2200 روبل خولی میدونه اکا یا رقم یک از دیگه بگیره خطابی اکای دیلچول اکای 5 اگه 5 زیر اومد دو را هیچ کنیسه اکای دیلچول اینا 5 هم درو وارده تمام راکت همه که شد پلنگو اکی یکی دومون خولی مونده سای نباشم میریم اوش شوازدگی میگه شیر پلنگو همه دا بوریم همه دا پیشروی 2200 روبلی میریم اکای دیلچول راکت همه که اکای شکریه پوش اومد چند پارتون 2200 اکای میریم 2200 روبل اکای شکریه پول اومد اکای مبارک شو راکت همه کنیم اکای دیلچول راکت همه کنیم اکای شکریه مبارک شو راکت کردم تمام حال میبینیم اکای دیلچول راکت ها میرن دالش یک خولی بخیر دو دوباره پروازی خولی مون زرگی اوشی جون شاشرونال تو سوکتو میگم تو شوی پرانگو میرن دالش انا اکای خجونو 4 نشون دو 5 6 7 یک دو خولی سه 4 میرن دالش 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 آن کی میرم اکجانوی ما اکای شکردین سر پاپ گرفتن
акай муборакшо пули худ намада шена. акай муборакшо пулud намада акай бурчак шапарт шена. мерим акай шукридин худ оошне вакаҷон. акай мунис рақами 5 пулud омад оошне вакаҷон. дишанбесте парту акай муборакшо худ. наошинохтумуд акай муборакшо хуш омадӣ. Tamam naşinохтумуд. Сози хуб ака. Ду равожа каш рако. Ду давара холӣ монагай. Омад акаҷон 1000 рубл пафтагӣ туғри ака. Туғри акай дилшод. Акаҷон ами киҷо шуди акай дилшод. Рақами 7 акай дилшод 2200 акай тамекунем. Вигр шерпаранго. Вигрш 5 агар 7 нагирам ки мегира ба ҷоям ака. 4500 буд ҷамъи 2200 я одам ҷамъи 2200 додам ҷамъ 8900 ҷамъи 9оо мерем. акай дилшод шери нар акаҷон ами бахдод дар киҷои шерпаранд мая занг зам акая. ҳамин акай хеле саздават кард дуро вардем. акай насим дар 2200 рубла рақами 7 ҳамагири шернар. акай насим дар 2200 рубла рақами 7 ҳамагири ака. ҳо бугӯ метавонад ака бигиша. парту акаҷон айхид мерем далш. парту ака 2200 рақами 7 айхид 9000 вигр шазади ошичо. брен агонсими брен 64 окей шидагани сесими 64 окей шидагани гап нест. акай насимҷон партуи каси зан 9000 ош шава. каси зан 9000 ош шава. акай дилшоҷон худаш саздават карда буромада бахту. оли месен дар бозии прасо рақамо холӣ мешава бозӣ мекунем. оли рақами 7 пули шапарт акай муборакшоҷон. ин акай насим дар акай насим партуя 9000 каси назан ошава. просто акай дилшод акам худаш дуромад ба мардума дуроварди ин ака пула на парту так дидем чикари шуд. акай насимҷон киҷо шуд акай насим. ҳама каса хушомад акаҷон ҳама каса хушомад як падаранти барои 2200 рубл 2 соат кашид ба худо. оли вақт 20 ход рафта бе мушовара. окибе рақами 7 пулш оя пулш ма тамом мекафонем. сма пафо. акай насимҷон қатишиш хаягонсуми намере бикафонум. пул гом ага акай насим. акай насим қатишиш хаягонсуми намере бикафонум картара. 7 ягонсуми қатишиш канаре мекафонум нея. акаҷонои ма зарагира ош шавад 9000 оо рақами 5. 5 хадисми кияй 5 хадисми картара кафонда акай мунис барвақт намеди шелена ма кафонисам ту наврафти. 5 хадисми ҳич канеса 5 хати 5 хати дисми набоша мекафон шерпаланго ош шавад 9000. значит ҳич канест. мерем кас мезана ош шавад 9000 ҳамин шерма хонум гилда болои реза кас айбаре 2200 рубла мо карта хай 9000 айсара гӯшиш буреза. рақами 5. хаки хинак 10. рақами 6. 11. рақами 7 акай насим.
10. رقم 3 پاپ. 20. رقم 4. 10. رقم 3 پاپ اوشا و کجان ما 4500 در هر تون اکای شکردین جان به ما برگه سوکنم 10 11 10 10. رقم 3 اوشا و از تانی کارتا همه تو داری سودا 3 از 4 رفتیم همه دا برگوره رقم بوزه دوام میته اکای دیشون 72 پافتور شیرناش اکای دیشون 72 پافتور کجان میره اوش جان شو اکا میگیم او میگیم 3 و 4 پاس اکای برو 3 و 4 پاس کردن 72 خولیای خولناش که هست اکای برو 3 و 4 خولیای کدام شما بتون تشینا اکای برو 3 و 4 خولیای کدام شما بتون قبل اکای برو جون خوشحال اکای خطا هزار عمل که اومده بازی کردی در دبر موندی یا کسی اکای شکردین یا کسی اکای شکردین 72 4 خولیای مرحمه بیا زد جواجو که شیرنا اکای نسیم رقم میگی شیرنا اول بسید اکو اکای شکردین رقم 1 رقم 3 اکای شکردین رقم 1 3 اکای شکردین جون او بودی 4300 نمونه برین دالشی اکای تیگجون ما رقم 6 اکای تیگجون رقم 6 ای اکا اومدن کردن 300 نمونه شیرنا بریم رقم 5 اکای قهرمان اکای قهرمان رقم 5 بریم انا 300 داشتی ای 200 داشته که 100 تویست برین دالشی هولی اکای اکای قطعی اکای خلنش اکای مبارشه چند بتون تشینا اومد اول بس 7 تا بازی درو ماشینا 7 تا بازی درو اومد اکای دیشو خوش درو اومد اکای دیشو 7 دوش درو اومد 800 دیگه میمونه صاحب 7 دو خوش درو اومد رقم 4 اکای نوبت اکای زیادالله بود اکای مبارشه جو خطا کجون کارم اکای تمکن چاگی اول اکای زیادالله اکای مبارشه جو با نوبت خطا کجون اکای اول شب تمام اکای زیادالله رقمی 4 خیلی رکت تمکنی ها اکای مبارشه جو خود دلس من 4500 دور شیرنا 4500 دور شیر پنجم بیا ما برسیم ها خو یگون سوتا رکت تمکن شیرنا خونا خوی میستا اکای مبارک شو اکای جونی من 4500 دور شیرنا بره ها اکای مبارک گلی پنج در واتساپ میره اکای مبارک شو حاضر به پاپاچه نه اکای جونی من ویندا شیشه پنجم اکای زیادالله جون به پارتو شیرنا هم اکای چاده میره درشی اول اکای مبارک شو حاضر خوری بشه شیرنا ده 2 میلیون پاس خوری بشه 2 میلیون 3 رقم 4 رفتیم اکای زیادالله رکت شیرنا برن دارش حوز میرم بوجم او اکای زیادالله جون تمام خطاش دادوریم اکای شکردین 4300 اکای تیگر 300 اکای قهرمان 100 اکای دلیشول 800 اکای زیادالله رکتا بریم همه دا برد بریم و همه دا پیشروی خشام اکای جانو اکای زیادالله جون پارتو اکای زیادالله می پارتو شیرنا پارتو بوزه خنه نکنه اکای جانو ما به پارتوی بوزه خنه نمیکنه اکای جانو میریم اکای شکردین 300 ترای کنم 1300 ماشینا سس مدرافا کا سلام علیکم. اکای زیادالله جون کیجوشی اکای زیادالله رقم دادن شینا پارت اوکینات لا همین و چه دشمنی شنو یا می اکای جونو بلیات
акай насимҷон гири та пулш омад акаҷони ма оли ярм та акаҷон пулам акай тоҷикистон парсан канта пар парсанш кинадам тоҷикистона акасан акай зудулу я суат парсан сап парсан акаҷон дар душанбе ситинаму чӣ мебуроя мери ҳоз акай насимҷон холӣ мешуд дахил метавон рақами 4 10 рақами 5 11 рақами 6 20 рақами 7 12 рақами 1 10 рақами 2 13 рақами 3 21 рақами 2 ошо рақами акай зӯзӯ пафторо пас мерим акай ана муборак шуд аз ватсап чӣ мебара дар душанбе синому чӣ мебара шедан мерим ду зад мерим ако рақами 3 ҳама да буд боримо ҳамара пешравӣ пас шо акай зӯзӯ шо акаҷон ҳазор ама акай расим чора мегири шедан ду зад рақами 3 мерим ҳама да буд боримо ҳамара пешравӣ шо ҳама каса ау меге мери дарси дил баромад аз замин аҷаб гули нозанин дид ки ваҷа тутурпай боз баромад бар замин мерин дарс акай насим 4 холӣ шуд марҳамат тамом акай насимҷон 4 айхид акаҷон ракета метешена акаҷон 4 айхид рафтем акай шукриддин 1100 меонака акай тигрҷон 200 меонака акай қаҳрамон оомуна рақами 71200 акай дилшоҷон акай зиёдуллоҷон хушомадӣ акай насим рақами 4 ракета метонем о меха ҳеҷ кор наём о маҳал биёмаҷи мерим акаи насимҷон ракета акаҷона чорини маздор танзанам акаҷони ма зинда буд шакар бу то хун ҳоз рақаму хӯш ресидам мерим оли мебинем як кас буза ман мекарда акаҷон 400 парсен 300 дигар нонашеда шои рақам садқа рафте рақами 3 3 дама рақами 4 20 рақами 5 22 рақами 6 20 рақами 7 10 рақами 1 22 рақами 2 20 ана ка акаҷонама 3 дама ошо рақами мерим 3 рақами 4 рафтем ҳама да бурд борива ҳама да пешравӣ акаи шукриддин ошшава мегем мерим акаҷонима ҳама каса хушон шепалаго дӯст он боша ки гира дасти дӯст як арӯз бар худ гира дигаре бар дӯст не зинда бошен як калич тамом акай қаравони тут субхан сабар шава нохуд датиамезак 3 рақами 4 рафтем бурд бориву пешравӣ якоз месам бо рақаму хомесам бозӣ мекардем обод бошен шерпаранго обод бошен шерена ана ки 3 рақами 4 рафтем 4 мерим ҳама каса била 4 гули касан хуб бача чӣ гап пишед қаи 3 биёр акай шукриддинҷон 1500 акай тигрҷон 100 акай қарамон акай дилшод 1200 1000 оо акай насим 300 акаҷон 200 рубл дигар донам мере рақами 4 шерпаранг рақами 4 20 рақами 5 10 рақами 6 10 рақами 7 шерена 20 рақами 1 22 рақами 2 21 рақами 3 акаҷонема боси 3 ошшава 3 демонашед 3 ошшава мегем акоай рақами 4 мери дарч акай қаҳрамонҷон пафтори пас акаҷонема мерем гул баромад аз замин пас акай қаҳрамонҷон хушон акаҷонема ҳазор амал омади бозӣ карди буд абар монуди акаҷоно рақами 5 холӣ шуд марҳама шерона рақами 5 холӣ шуд марҳама шерона ау мегем шерпаранго бурд бориву пешравӣ ау мегем тамом акай муниҷон 5 рақи ракета метешена акай муниҷон 5 акай муниж гирифт акай дилшон хел 2 рақам зори шеда мери далшид акай муниҷон 5 гирифта мери далши ба ҳазор акай шукриддинҷон 1900 ау мегем акай тигрҷон ао акай қарамон хушомада акай мунис
رقم 5 رکت اکای دلیشوت شیرپلان میمونه 800 اکای نسیم جان میمونه 100 زنده باشه شیرونر می پارت اکای من درش یک خد او میخنه میدیم این نار توملا کو لایک بچه لایک مونی من بلاگ گیرم میریم رقم 4 21 رقم 5 13 رقم 6 20 رقم 7 22 رقم 1 20 رقم 2 20 رقم 3 باشه که جانی ما 11 رقم 5 اوش شوه رقم 6 میرین درشی ای نار خون بینیم که جانا اوش شوه چرا بگیم گل برآمد از زمین عجب گلکی نوزنین دید که وظیفه بین باز درآمد بر زمین رقم 5 چنو زد میره و رقم 6 اکا 5 زد اکا نمیدونم پول من نمیده اولی اکا مونیز نمیده که میوه و اکا او میگیم بریم اکا تیگو جان 6 پاس کرد 5 بله اکا تیگو جان شاید اکا جان ما 1000 اما اکا میوه بخیر باز میکنی در بار بونید زنده باشه اکا چونه که دست کنید اکا تیگو جان ما 5 رقم 6 رفتیم 6 خولی مرحمت اکای مونیز در رقم رو تو خود رقم باز میکنید اکای نکی مونیز پول نمیده از اکا تمام اکای شکردین 1900 داشتی اکا اکای شکردین 1900 داشتی میمونه تا که جانی من 1700 رو بلد 5 بسه 10 زد چه 7 اکا 5 بسه 10 زد کن به اکای شکردین 1700 اکای تیگو جان شو اکای مونیز 5 6 اکای تا میکنه شیرینه انا 300 نش انا 100 مینوس بدید خود 300 اون اکای مونیز نمیده پول اکای دلیشو 600 اون اکای جانی ما اکای نسیم جان او میشه 5 بسه 10 زد اکای دلیشو جان میریم رقم 6 11 رقم 7 بخدانه ماده 20 رقم 1 hoz میبینید شما بگم 21 رقم 2 22 رقم 3 20 در حال مخدوم جا ابنانش کنم رقم 5 20 22 اوش میگم میره در شهر رقم 3 حال ابنانش فکر نمیفهمی شده نه برین دو زد میرم رقم 3 همه در برد بوری و همه در پیشروی یا زبیر بانک ما تو پیش هسته معلوم خودی دو زد میرم رقم 3 همه کسا شما کنیم ما تو اکای مونیجان دواتر چک شروع کی پول نمید او میگه میره دل برآمد از زمین عجب گلی نوزنین دید که وظیفه و بین باز درآمد بر زمین همه کسا شما کنیم ما هر کی ما رو یا سر از اون رفته بود میره درش او میگیم این مرد کنیم کنو گل تریزا کسا ما نوستنا خوشم جوشم بریزا انا دو زد که رقم 3 میره میدو 5 با حالی میفهمه تو گذاشت یا نگذاشت آن که اکاجان پول نمیده اکای مونیجان یاد بار بگه بین ککم بود تو وقتی روش اتفاقش خیلی نیست اکای شکردین 1500 میمونه شیرینه اکای مونیز شیرپلانجان 100 روبل میمونه اکای دلیشو شیرپلان 1000 روبل میمونه اکای نسیم شیرپلان خطاب اوشگی اکای نسیم جان پافتور شیرینه او میگه اکای نسیم جان پافتور شیرینه انا کنا اوما اکای مونیز اوپشن خیلی 500 کارتا دابوزیار رقم 4 اکای نسیم پافتور شیرینه میریم اکاجو جواب میده شیرپلانگو رقم 3 12 رقم 4 21 رقم 5 3 ولید رقم 6 11 رقم 7 20 رقم 1 21 رقم 2 20 5 اوش که اکاجو رقم 6 میریم اکای نسیم رقم 4 پافتور یا پاس اکاجو ما رقم 4 مو خولیش مرحمه اکو رقم گیر انا که اکای عبدالصمد رقم 4 بوده شیرینه 5 رقم 6 میریم دل برآمد از زمین ای 6 هم خوله این 6 رو واحد دل برآمد از زمین عجب گلی نوزنی دید که وظیفه و عادی بود در زمین ما میگیریم او اکای شیر میگه ما میگیریم
خوام اکای شیر راکت هم کنه رقم 4 اخیر اکا راکت هم کنه 4 اخیر اکا جون من میرم دارش سرعت اکا جون سوال راکت در رقم صدقه میرم دارش 4 اخیر اکا شیر آباد داشی شما در اکا جون شما در اکا شما بازی تمام اکا جون میرم دارش اکای شکردین 1300 روبل اکای مونیز شیرپانا میتن 100 روبل اکای دلیشود میمتا انا 800 روبل اکای نسیم پاس کرا اکا جون مو انا اکای مشترا بنویسم دودیم اکرا آخه اکای عبدو ساجون نام افرا پیش نگی من خطاب پرسیم جواب نمیدم اکای دودیم رام اکای شیر داده لموز اکای پاس میکنه داخل میتونی اکای شیر چور راکت بیکی بیسو خود موگیرتیم اکی خپار کنه موزیک ای آباد باشیم آباد میره گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وزد تو تربای باز درآمد بر زمین سرگرمی تو شده بازی بین غمگین و خستم یادت نمیاد این همه کار و کار یکی با تو بستم اکای شیرجان تیگدی براد مول گفت عبدالرازم اکل هست دیگه в Москве تیگدی از خواب تمام پریود آیا تمام از خواب خطی شعری خوندگید بریم اکای شعر کجا شد اکای شعر روز اکای صد میفرست بریم اکای جون من پیش همین من میتونم پروفیل مردم رو ببینم خوش من پروفیل رو دنبال نمیتونم ای بلا سلوچان اکای دای کدو یکی چه خیلی شدی اکای اکای بیسته که من میشه بلا اکای شیرجان یا برده همین کمیته را بنویس که تو نویستم میتونی اکای بلا من تو را بافکن زبلو کنم چی سلوچان دستم رسید اکای اکای شعر یا برکو بنویسه تو نیستی نتونی در واتساپ بنویس که بگو نشده سکا اکای شعر 500 پافتگی 400 روبل بمونه نتونستی نشده بلد بوزی اکای گاید نیکو اکای شعر یا برده واتساپ بنویس که بگو من نویسه نتونستی شعر نه براد من چی خیلی اکای کدوم حیرون مخلوق اکای شعر کاج در واتساپ بنویس 4 اختا کزدی پلوس میکنم من رقمی 6 21 رقمی 7 31 رقمی 1 21 رقمی 2 20 رقمی 3 و времени از روز метака 21 رقمی 4 بلا دستم سلوچان دام کسی 10 رقمی 5 12 رقمی 7 او شو رقمی 1 میری اکای شیرجان времени چیده باز یکم 2 میلیون 3 میلیون پاس باید میشم بوزی تا بردن تماشا کردم تو فقط نویسه نمیتونی حوزی هوی میشه که وارم مالش در واتساپ بنویسه که جانی ما میری اکای شیرجان دا همین تبای باز هوی به تاکجانی ما اگه یا میپاس هوی به تاکجانی ما سلوچان بلند دست داخل دست رکا اوز 400 دوی بازی رفته تاکه همین وایشید مثلا دوباره در واتساپ بنویس میخونم تا جواب بده شینا هاف رقم 1 میریم بخشی به خدا که دست سلوچان رسید هفت آشنا میگم میریم رقم 1 همه دا بوری با همه دا پیشنوی خوانیم ای او میگیم گل برآمد از زمین حاله از امازان اونو دختر با وزا میریم اکای شکردین 1100 اونا اکای مونیز شیرپرنجان 700 اونا اکای دلیشو شیرپرن 800 داشته 1200 اونا اکای شیر 400 داشته 300 اونا بریم دلشی رقم 1
20 رقمی 2 21 رقمی 3 22 رقمی 4 رقمی 6 10 رقمی 5 20 رقمی 6 10 رقمی 7 22 вара дуру марҳамас 300 рубли акаи шеҷон агар давара дурмадари боши дар ватсап просто вара бинавис тамом шуда мерем вара 300 рубли давара медорум шена дар ватсап бинавис ки чиқаре ки ёд бинавис инҷо бахтун ҳуй шуди уже вараши рақами 3 ва рақами 7 марҳамат 3 нишон дар рақами 4 мерем вара тава акаҷон 4 ам дурмаде биламо ака безеб канда 5 дуромад 6 дуромад 1 дуромад 2 дуромад тамом акаи дилшод рақами 2 акаи мунис 5 6 акаи шукриддин рақами 1 акаи шер рақами 4 берем акаи шерҷон ку бинавис ҳуй нашид дар ватсап эра комментара нависам миго ҳуй метата най дарбои баҷои бинин як казига диге садоки сулуча рати ғазака мерем зарагия оши ҷон шашер паранго дар се нишон рақами 4 мерем акаи шерҷон дар вара дуру мардум шеринан вигриш 1800 рубл кас мезана оши ҷон шава мерем давлиши болиши меши зарагия ин нар то шерина гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки баъд ҳавазин боз баромад бар замин эй зинда бошен шерпаланго лайка ба шата резанем шерпаланго лайка ба шата балағат ба либоши эй аун мегем 1800 ош шава мерем академима се нишона рақами 4 акаи шер мерем шери майдон мегам я шери майдон лала о лала рақами 2 акаи ана дилшод акаи дилшоҷон 1200 дошти ана мемоната 900 рубли дигар рақами 6 акаи мунис 5 6 700 дошти 100 рубли дигар муна акаи шукриддин 800 рубли дигар муна акаи шерҷон оо меше акаи шер ку бинавис дар комментари нависаси дашама як бор заблокировать мекунам ака ба пушта нависам айсар ҳуй мекунам мумкин сар ташена ку як бор бинавис акаҷонима времени ҳози ҳуй мешам ҷо времени нависага мерем нашире танез нашид хал соз мекунем кас меза шерпаланго оши ҷон шава 1800 рубл рақами 4 акаи шер акаи шер оши чавака 3 туз рақами 5 21 рақами 6 20 рақами 7 10 накушоя мешава рақами 1 22 рақами 2 20 рақами 3 20 акаи шер оши чава 200 рубл падакадора го 2000 зади оши чава рақами 4 ба 3 туз зади мешава оши чава рақами 5 ҳама да бурд боре ҳама да пешрави го 2000 зади ака 200 рубл падака кади аун мега бен гули реза кас ҳамон ноз куна хошми ҷошон бреза мерем далши болиши меши шерина ҳама каса хушона кажано дӯз он боша ки гира дасти дӯз як арӯз бар худ гирад дигаре бар дӯз шерина мерем далши болиши меши ош шава акай дилшод акай ана шере акай шер ход ҳуй нашида акай шер акай шукриддин тои 600 ва 800 дошти акай муниҷон 100 ракета акай дилшод 700 меона акаи шер обди 1900 рубли меона 1 2 3 4 5 6 7 берем давлиши рақами 5 12 рақами 6 11 рақами 7 10 рақами 1 10 рақами 2 20 рақами 3 10 рақами 4 11 анака каҷоноима чӣ гап шуд 20 ба фикр мезадам гузира 11 10 12 11 рақами 2 ба 20 ош шава рақами 3 рафтем аун мега рақами 2 ба 20 зад мерем дарш ҳама да бур бори ва ҳама да пешрави хонхона ва каҷонои ма акаи шер ҳозам ҳуй надодар
رقم 2 زد میره و رقم 3 هم اکسا شما کردیم زینده اکای مونیز پافتور اکای مونیز 5 6 اکای مونیز جون پافتور شینا اکای مونیز جون پافتور شینا رقم 5 6 2 زد رقم 3 میره دارشی همه بود بوری و همه پیشروی خواهان شرینا گل برام از زمین میگیم عجب گل نازنین اکای شکردی نمیونه 400 روبل دیگه اکای مونیز جون پافتور 100 مینوسی اکای دلشون 1100 میمونه اکای شیر 1800 میمونه 5 6 زدی خولی میشه چی اکای مونیز جواب 5 6 خولی میشه میریم اکای رقمگیر 5 6 5 6 ای 5 6 یک کمک میریم رقم 3 رقم 3 20 رقم 4 11 رقم 5 22 رقم 6 31 رقم 7 20 رقم 1 20 رقم 2 22 رقم 6 رقم 7 ها رقم بگیریمش 5 6 جون بگیریمش بگو بگیریمش بکنیمش ای کمبل دارشی همه دا بود بولی و همه دا پیشنهایی میدیم 5 6 گیریم تا که عبدالصمدو میدیم همه کسا شما شده نه دوست آن باشه بگیره دست دوست هر روز بر خود گیره دیگری بر دوست زنده باشه شیر پرنگو همه دا بود بولی میدیم اکای شیر حوز هوی نشده اکا یا او بنویس یا سلام بنویس اکای عبدالصمدو 5 6 بگیریم اکا میدیم اکای شکردین جون 200 روبل میمونه اکای من دلشو جون شیرپران 100 روبل میمونه اکای شیر 1700 روبل میمونه 5 6 اکای عبدالصمدو بگیریم تکا اکای عبدالصمدو 5 6 بگیریم شیرینر حرکت حرکت اکای رقمگیر و مرحمت او اکای باکر جون شما اکای جون 5 6 کو اکای عبدالصمدو بنویس اکای جون بتیمون شیرینر دیل بود که زمان رکت نکنه 5 6 خوله که ابوبکر شما که ابوبکر جون شما شیرینر اکای شش ماده بگی روز می پارتون تمام اکای ابوبکر پارتون شش اخیده بریم اکای ابوبکر می پارتون رقم 6 اخیده اکای رقم گره که پس نمیشه که جوش نم بیا مردم اکای ابوبکر پارتون رقم 6 اخیده شیرینر میرم اکای که کانت صبر میکنم بچه‌ها ساعتم 7 3 تا 8 کانت هم مایده بریم از بوزینگارو هم میبرن کل میبرن ای جان شگرده مایده بچین توتی دیلا اوتی توتی اکا که جوشه شده نه بیو یک کنی گه خواهم گرم رقمی 7 11 رقمی 1 20 رقمی 2 30 رقمی 3 22 رقمی 4 12 رقمی 5 10 رقمی 6 20 رقمی 2 شای رقمی 3 من دارسی تاش پاپو 500 رو ها وکا شش اختم اگر تو رقمی دارسی
او میگه شیر پرانگو گلا دا او تا کدن کپون کپون سر کنید اکا وقت پول دوباره شده اکا 5 خوله مرهم رقم 5 میگه شده رقم 5 مو خوله دیزا رقم 3 می اما دا بول گوره همه پیش روی گلا دا او تا کدن کپون کپون سر کنید همه کسخ شده اکا دیشون تا 5 بگی همون گابل کجون دو رقم 3 4 5 6 7 او میگه شیردار همه کسک شدن اکای شیرجون 1600 اکای شیر کو بنای توی داد کاکا اکای دلی شد رقمی 725 اخیر کجون 725 120 1200 میشه کارت زد اکای انا ابوبکر رقمی 6 اکای ابوبکر رقمی 6 550 400 دیگر اونکا اکای شکردین 220 کجون اومش 1850 تو هیرو 1500 اکای شیر در واتساپ نمبر تلفن کوخی رقمی 3 11 رقمی 4 نمبر زبر تلفن کجا 21 رقمی 5 20 رقمی 6 10 رقمی 7 22 رقمی 1 20 رقمی 2 12 رقمی 7 اوشا رقمی 1 رقمی گل برآمد از زمین یا گل آمد ای گل برآمد از زمین عجب گلی نازنین که بعد تو تر باید باز آمد از زمین چی نمبر روی کاری خود روز وقت میریم ای او میگه شیر پلنگو هر شما رو یاد کرد از اونش بر خدا و تو تمام دوستان رو گناه کنید دوستانی مهربان رو در جهان میدوز میدن مشکل است مشکل آسان کنید کسا رو گناه کنید 7 رقم 1 رقم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 او چجون ایزی برم سی پادونگا اکای شکردین شیر پلنگ اکای تمکنیم اکاجون ما اکای ابوبکر 300 روبل میمونه اکای دلشود انا 1500 میمونه اکای شیر 1500 میمونه میریم او چت ها بر تو برز بر بانک ها رقم 1 20 رقم 2 20 رقم 3 22 رقم 4 20 رقم 5 20 رقم 6 21 تو رقمی 7 22 اکاجونو برادرو مرحبا برادرو مرحبا 300 روبلی گیری باش پیشن گیری ها صح بره برادرو 300 اکاجونو ما کو اکای شیر در واتساپ رز داورم دروی 25 درومات ویگش 1800 کو اکای شیر در واتساپ رز که دیگه خیلی است ماتویتی ولاش رقمی 3 و رقمی 7 اکای دلیشو 25 درو واردای اکای اباکر 6 درو واردای میریم اکای او اکای زاد شوز یک رگه داخل اکای زاجون اکای زاد به دابوزی پراسو رقمو خوله مرحمت میکشه نه نه پاس اکای زاد 5 خوله شریدا ای چورو یک اکای شکردی نمیدور اکای شکردی نمیدور اکا جون چورا پاس اکای زاجون چور پاسش بودن تا شریدا اکای شکردی بر شری پلان یک همه گیر اکا نگید اکای زاد بود روا یک درومات اکای شکردی درو وارداشا اکای زاد رقمی 4 خوله بتون شریدا من بدون خدو میریم دالشی بولش تمام اکای زاد 4 خدو گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وارد تو تر بای باز درآمد بر زمین آن اکا کجونوی ما که باشه شیر پلنگو اکای زاد ابوزی پراسو با پول چور پنج خوله اکای انا ابوبکر ما اکنون هزار تروی کدو زاد شیر پولی پس کجون ما گلم سوال مخما اکای ابوبکر پاتو اکای زاجو خود اکای شکردی 500 پاتو اکای ابوبکر اکای تمکنین همین دستون تمام کنید دیگه همین خیلی دستون کنید سوال داشتم وای ها نه شوش تو نمیشه
هیچی. رقمی شیرپرنگوز 3 نشون، رقمی 4 رفتیم. آشی جان شما از نگاه بگیم. گل برآمد از زمین، عجب گلی نازنین. دید که وحدتها تر باید باز درآمد بر زمین. آن که رقم 2 پا اکای دلشو جان ختم میمونند 100 روبل. رقم 6 اکای کی درو ششا اکای ابوبکر او میشه. اکای شکردین 500 به پاتو شریدن. اکای 300 روبل گل رقم 4 اختار. مبارک شوا. نریم. اکای شکردین همینجا میکنه میشه. اکای زجون در بازی پراستو 4 خوله اگر در رقم گید رقم متیم. بریم. رقم 4 اکای زدوان اکا جون. بریم. گل برآمد از زمین، عجب گلی نازنین. دید که وضعیتها وزبین باز درآمد بر زمین. اکای شکردین میکفون 500 پرتو شینا. آشنه گابل زفر. تا وقت نبودم. تا وقت شکردین آشنه. رقم 4 10 5 بدبخت 23 6 21 7 11 1 10 2 10 3 10 رقم 5 اوشا رقم 6 بریم. اکای زجون با رقم باز میکنی و باید رقم اکا بریم. تو اکای شکردی جان پاختر شیرلر. رقم 5 رقم 6 بریم. همه دا بود باری و همه دا پیش روی خانوم. این نه کاملو شیرلر. گلی تریزر کس حیمون دوست کنه خوش میجوش بریزه. آباد سربلند خانه آباد بشین. بریم. 4 لیش تا وقت 4 اختر تا بازی پراسوی وقت پاس کردن. رقم 6 بریم. اکای شکردی جان پاختر شیرلر. تمام ها باشه رکت هم میکنه. رکت صدقه میریم دالشی بالشیم میشیم. او میگه میریم. آن اکای شکردی جان رکت هم میکنیم. iki uşaq. Akay میگن کی پول پارتو. اکای شکردین جان رکت از یک سه اختر. اکای ابوبکر جان 600 پارتو تا کجا 500 روبل گم شیرنر. اکای دلشود 100 داشتی 2700 میشه 2400 روبل میمونه شیرنر. اکای عزت جان رقمی 4 اکای جان 300 داشتی 200 روبل دیگر دونا. تمام اکای ابوبکر جان 500 گدایی. رقمی 6 اختر کجا 21 دادش. رقمی 7 10 داد. رقمی 1 21 داد. رقمی 2 12 داد. رقمی 3 20 داد. رقمی 4 21 داد. رقمی 5 آشا 5 11 داد. 6 کو من 6 نه 21 ای پرید یم پرید برا درو 200 روبل برا میریم دالشی بولشی میشی برا میدونه شریدن. آن اکا کجا که باشه رقم 6 رقم 1 رقم 4 برا کرد. میریم دالش اکای برا درو 200 روبلی 3 درآمد. اکای شکردی جان خود باقی پول پافتی. اکای دیشو 7 5 2 درآمد. اکای دیشو 7 5 2 اکای شکردی رقمی 3 1200 اوش شوا. میریم دالشی گلی تریزر کس همون نوز کنه خوش میجوشون بریزه. او میگه شیرین هر کی ما رو یاد کرد از عمرش برخوردار بود. با تاون دوست ها رو گم نکنید. زندگی عاشق جانشان شیر پلنگو میرین دلشی. این مرد میلیون. او میگه میریم هر کی ما رو یاد کرد ما حق نداره برو یاد کنیم سال از سالها. اکای شکردی خیلی 400 پاکو کنه اکای شکردی خیلی 400 پاکو 300 اکا 200 شیرین درخواندوری علاقه دواره او میشه. правильно اکای شکردی جو. правильно. رقم چند شد 6 1 4 برا کردن. 6 نشون داد. رقم 7 میریم. زدگیر آش جان شا 1200 روبل کوی ما. میریم همه کفاک شدیم. رقم 7 5 2 اکا 1800 روبل نونکا دل شد. رقم 3 اکا شکردی جان او برا ویگش 1200 روبل رفتیم. رقم 7 21 رقم 1 20 آن رقمی 2
20 رقم 3 20 رقم 4 21 دو دکه رقم 5 12 رقم 6 10 21 ای پارید وارا 600 روبلی акаҷоно вараҷоншуд вара 600 рубли ку ки медурод укоҷоно одамо бере марҳамат вараш рақами 7 рақами 4 вара 600 рубли ягон кас боша марҳамат шероинат се дуромад 6 намедуроя мега тамом акай шукридин се дуровардай одамо бере боша марҳамат акай дилшо дура дуровардай акай дилшо дура дуровардай як пас як шаш пас кард берем акои одамо берем боша марҳамат шероина одамо берем боша марҳамат як шаш панҷ чоли бодиста давараи 600 рубла неста ҳиша акаҷонов ю меге мери дар акаҷонов садқа ку акоя вара буҷумбонем вара ау меге мерем гул баромад аз замин аҷаб гули нозанин битки вазатҳо турбай боз даромад бар замин неста ако яки 65 да ҳишка неста шероинат яки 65 да тамом гап неста мекашем дуругои вария нету ҳафт нишона рақами 2 мекашем 2 3 1 65 чоли монда мерем акай шукридиҷон 600 ракета мекунем бехарем телефони муна бачаочон одамои садан чи мерем азиз медонам мерем далши ҳамада буд боливо ҳамада пештарима дарои караги буду чата було караги мерем ҳамада буд боли акай шукридиҷон 600 ракета вигириш 1200 беҷами 600 меш 1800 ям 300 2100 рубл акаҷонима анака ҳафт нишона рақами 2 мерем 2 3 4 чанд рака 2 3 4 7 правильно як 65 чоли мон 1 2 3 4 5 6 7 8 тамом акай шукридиҷон тавре аката рӯи калавча акаш мия акаҷонима акай шукридин акай дилшод хитамона 1800 доша 1200 рубл дига 2100 рубл оша рақами 2 кафодан сар кардам рақами 2 акой рақамгир боша марҳамат рақами 2 21 рақами 3 20 рақами 4 21 бовара меша чи рақами 7 дагуфтум 20 вараши бо акаҷонема 1000 рубли 1100 1050 меша 1000 оои вара ҳеҷ ки то қасево 7 дуромада метавонад тамом соҳибои рақамо 1000 рубли акай шукридин 3 дуровардак 7 медуроя 7 3 дуромад ку ака ҷавоб шатра мерем акай шукридин 1000 гам партоин мерем ками акай шукридин даст чи неста гарандаи бад рафтааю мерем акай шукридинҷо ракета мекунем акай дилшон 7 пас мекунем 7 рагон каса медода 1000 рубла 7 пап ин акай гата мегам 7 пап мегирем хушод акай гато акай дилшон 7 пап бутун зинда бошен шер паранго зинда бош эйва тамом тоҷикистони озодманд 7 пап тамом акай гата ҷо хил 500 пап тамом вигир шер паранго меша 3100 3600 мерем хушод акаҷонои ма акай шукридина пулш омада зинда бошен дӯст он бошад ки гирад дасти дӯст як арӯз бар худ гирад дигари бар дӯст як рақами 2 нишон додум 2 нишона асе мерем 3 4 7 2 3 4 7 2 3 4 7 2 1 2 3 4 5 6 7 8 9 3600 вигр рафтем дарчи рақами 3 акай шукридин дуроварdak ошидем акай дилшод 1200 дошти 700 меоната акай матлуб ракета мекунад вигр 3600 дига ҳамин шеъра нахон акаҷон кадом шеър акай пес ту сухан кун акай вато букафону май партиё акай вато партиё кадом шеър акай пес
دختا بنوزی اوچا تندی بنوزی اوچا دختاشا میبرم به قشقم به قرچا ای نانی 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 ای نانی نانی نا دوست اوکی دوست اوکی شدای اکایگ مطلوب آمده میکافونی رقم سیرا اکایگ مطلوب آمده اکایگ مطلوب ویگرش 3600 رفته رقم سه کارتون میکافونی رقم سه دا او 21 هفتی پاپ سدا ای اوش شواکا یک اکلا چوش 11 رقمی هفت ترینکاش کرکر از تانی کارتون می داشته رقم یک آن اکی میرم اکی شکوزین پافتوری 3600 و 1800 اوش شاده اکو میگیم میرین دالشی بولش میش اکی یک بطور رقم گیر باشیم سخن که رقم بیومه بتیم هفت میرم دالشه رقم یک او میگه شیر پرنگو پول نه پاس تا اکی شکوزین جون خشما دکجون hazır ama bakacağım bozuk hadi dast sıkıldı da şeyler beş abu kanete o rakam biz dilişo bağım se rakam bozuk oldu bir kanete akay matlo rakam ya kısa kholu amegi şah ya kısa kholu şud ya kısa kholu şud meri ya kısa akay matlo akay dilişo bağım se rakam loşu çalışacağım meri dalşi akay matlo rakam ya kısa اکاجون 1600 بمونه اکا اکبرجون شیرپران 400 بمونه اکا دلیشون 700 داشتی 2000 او بمونه اکاجون اکای ایزاجون 100 روبلی دیگه دونه شیرنا نکن مدگی هوزیسون ندارم اکاجون ای دو دم رفت اکای پیجون رقم 1 10 رقم 2 11 رقم 3 20 رقم 4 21 رقم 5 22 رقم 6 20 رقم 7 20 رقم 5 او شما رقم 6 باید 5 پاس کردید ها خفا میتونید رقم 5 او شما رقم 5 اکو رقم گیر باشه با همه رقم داریم میلیون میتونید آباد باشه شد پرنگو آباد باشه گل برمد از زمین عجب گلی نازنین دید که بزد پر باره باز درمد بر زمین 5 رقم 6 میریم اکجون ما هر کنار یاد کرد از آموز برکدار بود تا توانه دوستان گونه کنه درشی ای در کنون شیرنر سبزه بنات میویم مرهمینات میویم اکای حکمتلو شیرپران اکتانا 1400 شیرنر اکای ابوبکر شیرپران 400 داشتی 300 اکای دلیشو 2300 اکای زجان او میرین درشی رقم 6 11 شیرنر رقم 7 22 رقم 1 10 رقم 2 20 اکای وقت 40 دور گکدون رقم 3 20 رقم 4 10 رقم 5 بو 23 به اوش شواکا بریم اکای زجان پافتور شیرنا اکای زجان پافتور شیر پرانجون رقم 15 میریم رقم 6 هر کی ما رو یاد کرد از اونش برخدار بود ای او بگیم گل برمد از زمین عجب گلی نازنین دید که بعد تو وقتی باز درمد بر زمین اوش شوا اکای زجان پافتور شیرنا جوی خونده شد او اکای مگریون حوز رقم میتون شیرنا یک روز صبر کاکا رقم میتون دو رقم میگیر اکای مگریون یا رقم اکای مگریون دو رقم میگیر یا رقم شیرنا بریم اکای یک مطلوب 1200 شیرنا اکای ابوبکر جون 200 شیرنا اکای دلیشو 2600 شیرنا اکای زجون پافتو بود اکای زجون راکت میکنه اکای زجون راکت میکنه بریم یک تا بسا تمام اکای دلیشو کدوم رقم تا پاس میکنه اکای دلیشو کدوم رقم تا پاس میکنی او اکای اناس جون خشوم شیرنا علیک سلام خشوم شیر پلان درا تمام اکای مگر رقم درم میگیری شیرنا اکای مگر تمام راکت هم میکنیم اکای مگر رقم در راکت اکای دلیشو اکای انا ایزا راکت خشوم داکو ها و کسا خشوم شیر پلانگو آباد و سربلند باشین
Tamam akay nacoz kunumuz gadı xojak şeyda. Kuba çok çmeşa. Akay nacoz sabır mekoz meşa şeyda. Akdode akay dişod yaki suluçana karta mesela. Akdode to meşaka. این akay zaten puluş amaday. 400 pound 500 شما akay yaki mesela. Уже додагим акаҷон аки дугуфт шудунум як ки мезана ба гразбол бисо мешуда. Як гуфтам мисам пулша паус акаҷон ма бахшиш да ки. Раф о ака 500 pound 400 дига дуна. Мерен даваш акаҷон пулот мавадаги акай магаҷон 400 рақами 6 20 рақами 7 20 рақами 1 20 акай гато 4 дига рақами 2 22 рақами 3 10 рақами 4 20 рақами 5 22 вара 300 рубли рафтем вара дуруғо марҳамат 300 рубли шерой наб ҳамада бурбурӣ ва ҳамада пешравӣ ку акаҷоно бараш рақами 2 рақами 5 мерем ау мегин шерпаранго 7 дуромад 1 дуромад 4 дуромад акай зад 4 акай дилшод 7 акай матло 1 6 холӣ мондеса шерпаранго акай абубакр шаш намеги шена ду нишона астем мерем рақами 6 даваи 300 рубла акай дилшод гири таша ҳамо акай абубакр нагад акай дилшод метуша уже гири таша акай анаҷон гири таша акай анаҷон дадем дар бози панҷоҳ холӣ шуд ахтар метуша мерем гул барвоз аз замин аҷаб гули нозанин як хати 500 рубли ки мерава як хати 500 рубли марҳамат бирен агонсуми бирен хубатон шерена ау меге мерем гили треза кас ҳамо ноз куна хош миҷошон буреза шаш па гири таҳама дирава шерена ана ка акаҷонема ки бошен мерем даваша рақами 3 4 5 6 7 8 9 10 шӯхӣ дора акава ҳама дуромадаги акай амаҷон ҳам холиш ма худо мегум ташена рақами 4 акай заҷон мемонад 200 рубли дигар акай дилшоҷон рақами 76 2000 ой дигар акай ҳикматлоҷон 600 рубли дигар хай задагира ошиҷон шоа шерпаранго 1800 рубла ҳамада бурбурӣ ва ҳамада пешравӣ як қади 500 ҳич канеса хай мекасам рақами 3 10 рақами 4 10 рақами 5 10 рақами 6 12 рақами 7 21 рақами 1 3 туз ош шавака 10 рақами 1 ҳич какатиш нарам оши шава 2000 го акай ҳикматлоҷон зади ош шавата шерпаран мерем гул баромад аз замин мегем аҷаб гули нозанин дид ки вазифа вазминай боз даромад аз замин рақами 1 ош шава рақами 2 мерем давриши ҳама каса шоди рақаҷоно обод бошед акай ош шава гем дуз он бошад ки гира даст дуз як бароз бархуд гира дигари бар дуз ау мерем давраша рақами 2 обод бошед шерӯи на акай матло 2400 муна акай акбарҷон абубакр 100 мемуна акай дилшоҷон 1800 мемуна акай иззат шерпаранҷон 100 рубли дигар мемуна акай магаҷон шерпаран 300 рубли дигар мемуна мерем рақами 2 21 рақами 3 11 рақами 4 20 рақами 5 20 рақами 6 21 рақами 7 10 рақами 1 20 21 парид вара марҳамат шерпаранго 300 рубли ку акаҷоне варадуро марҳамат 300 рубли вара медорем вараш рақами 2 рақами 6 марҳамат акаҷоно марҳамат мекунем 300 як киса ҷош дадромад рафтем акай гватро як киса дуровардай 57 дуромад акай дилшод 57 дуровардай ку акай заҷони ма ҳамҷа акай заҷон акай иззати шерпаланг ма ҳамҷа акай заҷон чора медурори ду нишона астем мерем шошай май
شش داموزی پراسو اختر فکر با کجون داموزی پراسو اختر او دوباره دو دختر گرفت تو اکا گرفت داموزی پراسو اختر 100 روبل دور اکا شش دوباره میگه اکا ایزا چورا گرفت اکا ایزا جون خیلی خیلی بعد از کارتا بکفونه بعد سر گرفت فاتو اکا ناجون سوی میگیری سویش اولا اکای نماد علیه ناجون مثلا سیروبل بشه یا اکا بوزی صدر بوله سینا اکای نماز بوزی صدر بوله سینا سیروبل شمیش اکا نما دیگه یا باش بوز ندور بره برای کمی سی زباگیر اوش جون شاشه پلانگو 1800 بود همه دا بود بوری با همه دا پیشروی بره اکا حکمتلو 2400 داشتی 1800 شیرنر اکا دلیشون 5 جام اکا جون 1800 داشتی 1200 شیرنر اکا ایزاجون 200 اکا تمکی شیرنر اکا ایزاد همجا میکفون اکا ایزاد بخدو گنده من بو برای پارتیا اکا ایزاد شیرپاران 400 روبل دیگر نمونه نه جانا دا بود میرین دارست توگره اکا ای شوخی دارتا میرین اکای ایزاجون همجا میکفون شیرنر زراگیر اوش جون شوان 1800 روبل رفتیم رقمی 3 11 رقم 4 اکا ایزاد 20 رقم 5 12 رقم 6 13 اکا باکر اوش رقم 7 11 رقم 1 10 رقم 2 21 رقم 6 اکا باکر جون 1800 روبل شیرنر اوش چاوا میرن دارشی 6 رقم 7 تو چشم میکنی شیرنر او اوش شما بالا اوش چاوا آباد باشه شیر پلنگو آباد باشه شیرنر 13 آنچما چوک دیگه نمیذارم فقط شطوری کلام آرومش شیرنر آرومش شام رقم 7 میریم شاده هوا کسا دوست اون باشه که گیره دستی دوست یک عروس برخور گیره دیگری بر دوست به زنده و سربلند خانه آباد باشه شیرنر میریم او میگه رقم 7 رفتیم آن اکای شکریدین شیر اکای یک مطلوب تویید اکای مطلوب 1600 نمونه اکای ابوبکر شیر پنجاه 100 داشتی 1800 نمونه اکای دلیشود 1000 آد نمونه اکای ایزاتلو شیر پنجاه اکای ایزاجون 300 نمونه اکای مگاجون 200 نمونه میرین دارش رقم 7 سیاه اکم بخوندی رقم 7 21 کدوم شیر ما خود مفتش اگر رقم 2 10 رفتن دیگه رقم 2 12 без ограничения رقم 3 10 رقم 4 22 رقم 5 20 رقم 6 باشه که ما 10 رقم 4 او شبکه ازت نکنیستن 14 رقم 5 میدیم همه دا بود بوری و همه دا پیشایی رفتیم دارشی بارشی میشی او مگه شیر پلنگو خوشاده نه هایی کارتا کس ای باشه بناوش کنم بعد جوزا چسبش در این شمایی نه dinangine çaspakla. Yani ne? Kırım ekmeğin kayıtı. Ve rakam şu akay zaten o şu rakam paylaşıyor şöyle. Hamada buri var hamada peşrevi kohunayım. Au magen şöyle. Zinde boşun. Akay magajon şey falan sadr bulduğuna akay zaten 300 şakajon 800 bulduğuna akay dilişojon şey falan 800 bulduğuna акай абубакр 1800 дошти 1700 рубл мемонад акай игматоҷон 1400 рубл дигар мемонад мерем давш рақами 5 10 рақами 6 11 рақами 7 20 рақами 1 20 рақами 2 20 рақами 3 21 рақами 4 11 21 ош рақами 3 рақами 4 акай игматоҷон мегем
گلیت رزا کسای کارتای مو کارتا بگه 600 واسه گوشه بخوام بگه دختا پانوز اوچا تاندیت چاروز اوچا دختاشا میبرم به خوشکو به بیکا اینانی میریم او بودش شد حالا او دوست اون باشه که گیره دستی دوست در عروض بر خود گیره دیگری بر دوست میریم آیا کمی چول کن شاشا انا اکا کجانوی ما بریم اکای شکریدی اکای گاتوجان 1800 رو بلده اونا اکای عباکر 1600 رو بلده اونا اکای لیشوجان 600 رو بلده اونا 600 اکای زجان 700 رو بلده اونا اکای مگجان شیپرا آورده اونا بریم رقمی 3 رقمی 4 رفتیم رقمی 4 ایدو گلش میکنه کجان 4 سه توزه رقمی 5 20 نکشه میشه رقمی 6 10 رقمی 7 22 رقمی 1 20 رقمی 2 20 رقمی ساکی باید داون رقمی 4 اوش شو رقمی 5 با سه توز بیدار دیگه نکشه میشه اوش جان شو رقمی 4 میگیم گلیت رزا کس همون نوز کنه کس جوشون برزا میرین دالشی بولشی میشه که جونی ما ای اون ویشه تراغو شال یا هوا کسب شال شده دوست اون باشه که گیره دست دوست یک عرض برخواه که دیگری بردوست این مرد هم میشه نه اما اکر رقمی 4 رقمی 5 رفتیم دالشیم بولشیم میشیم 7 5 گلایه ای جوشا گنده مایده بشین توتی توتی میرم اکر مگه شیپران ختم اکر مگه پافتوری شیدن اکر مگه پافتوری اکر زجان 1200 رو بلدن شیدن میره دارش اکر لیشو 600 رو شیپران 400 رو بلدن شیدن اکر عباکر 1500 رو بلدن شیدن اکر گوتما 1800 رو 600 رو بلدن اکر مگه جان پافتوری شیدن اکر مگه جان جواب رو انتظاریم بعد اگر رقمی 5 20 رقمی 6 22 رقمی 7 20 رقمی 1 11 رقمی 2 سه توز اون ای سه توز زیبا رقمی 3 10 رقمی 4 10 بین رقمی 2 اکای زجون بخشش ما داخل دودم 200 پلوس نکرده بودم اکای زجون با انا خیلی بسیار توز دادم ختم اکا اکای زجون ختم بسیار توز دادم 1400 200 پدر کردم انا رقمی 2 زدم داشتم او اکای مگه اون شیدا دو مگه 400 کارتا بو بسیار توز 200 پدر کرد میرن دارش اکای زجون بخشش رو فرومیش نزدیک 200 پدر کرد اینا حوزی دواش کنم او میگن شیر پلنگو گل برام از این عجب گل می‌داری اینه که رقم یمی سه تو داره و جون آموز رو یک سری یا نه یک سری چیزی شما در کدوم ها کسا شما میری رقم دو رقم سه رفته یک سری چی بده نه کدوم ما انا کمی اکای مگجون شیر پلنگ 400 داشتی که 1200 1300 روبل نشدن 1100 روبل 1100 نونا اکای زجون 1300 نشدن اکای دیشوجون 200 روبل نشدن اکای ابوبکر شیر پلنگ 1400 نشدن اکای شکویدی 1600 داشتی اکای حکمت 1600 داشتی 1400 نشدن می رقم 3 20 رقم 4 21 رقم 5 20 رقم 6 22 رقمی 7 21 رقمی 1 20 رقمی 2 باشه کجا ما دا رقمی 6 اوشا رقمی 7 رفتیم گلیت رزا اکای ابوبکر اوشانیم او میگه شیر پلنگو ها کسا خوشا شیرنا او زنده باشه شیرنا ای نکن دوست اون باشه که دست دو در عوض بر خود دیگه دوست انا که رقمی 6 رقمی 7 برین درسی او اکای ابوبکر دست بر میوشکنی زد اکای مگجون 1000 او نمونه اکای زجون 1200 او نمونه اکای دیشوجون او نمونه اکای ابوبکر 1100 و 1400 داشتی اکای حکمت جون 1200 1400 داشتی رقمی 7 10 رقمی 1 20 رقمی 2
21 رقم 3 20 رقم 4 10 رقم 5 20 رقم 6 11 акаҷоно бубур рақами 2 мерем ай рақами 3 ҳамона бурд бориму ҳамона пешави шевина ҳама каса хушони шепаланго гулада о пар кардем кафонкафона сар кардем мерем дариши болиши мерисем ҳама каса хушони зиндаву сарбаланду хонаобод бошен е наркуми шевина ау мегем мерем гулу треза треза реза реза касамо носна хошми ҷошон буреза акай дилишоҷон пахтори шевина рақами да акай дилишоҷон пахтори шумо акаҷон мерем дариши акай дилишоҷон пахтори шевина ана акай ҳикматулло шерпалан 1000 оо акай абубакр 1800 оо акай дилшоҷон ракета акай изаҷон 1200 оо акай магаҷон 1500 я рақам ду рақам акай дилшод 4 рақам 5 рақам 7 рақам о акай пабло хуш омадӣ ҳама акай дилшод пабло мекафонем задагия оши ҷон шава акай паблоҷон рақами холеза ки сабр ки мешаваша не нар томинон мерем гулит гулит реза треза реза реза каса ҳамон ноз куна хошми ҷошон биреза е ау мегем мерем шерона ау мегем саргармии ту шудемо ду круги дига ма меброя акай абахҷон пас кардани боша одам ҳаста ҷо акай анаса ӯзда боша банабошед акай пабло метон оҷа рақаму хона мешавад акай дилшоҷон ки ҷоши шедар акай дилшод 600 парта 400 рубл дигаш мемонад омадом акай 400 рубл дига мемонад рақами 3 21 рақами 4 22 рақами 5 11 рақами 6 22 рақами 7 10 рақами 1 20 гуфтесан ки холӣ мешавад ки рақами 10 вара медонем шерпаланго 300 акай амаҷон холӣ шад якум очат хишеда кам фарак сабр када акай ва ҳазир бо бус кардам меги вара шикра шерпаланго марҳамат барадо рақами 4 рақами 6 300 мерем як 3 дуромад як 3 дуромад 2 дуромад мерем ку акай дилшод 57 дуромад акай дилшоҷон 200 гас ракета мекунем акай дилшод 57 акай матло як 3 акай мага рақами 2 зарагира ош ҷон шо 1800 рубл мерем давлаши шерина рақами 5 нар том бину шерои нар 4 пас бади вара акай за 4 пас бади вара ку акай мо 400 доллар 1100 гап меза акай за ҷон шерина акай за ҷон шери ки дар академи мактаб маҳкум шуда задагира ош ҷон шо 1800 рубл оли мерсем бади вара рақамо холӣ мешудад мерем ҳамада бурд бури окей буда 500 окей буда рақами 46 е зинда бошем мерем балаши болиши меши рақами 5 мерем задагира ош ҷон шо 1800 рубл шерина гулада о пар кардем кафона сар кардем обод боше ана ки мерем акай дилшод 50 200 ракета акай ҳикматло шерпалан 400 рубл гана акай миралиҷони мара акай били акай мага мара мено 1200 рубл дигаш акай дилшоҷон мекафонемиш ракеташ мекишеда мерем задагира ош ҷон шо шерпаланго ана 1800 рубл акай дилшоҷон ҳамҷа акаҷон гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазатҳо бадбин кафо гап нест рақами 5 5 6 20 7 21
یک 32 رقمی 2 11 رقمی 3 تو ترینکان شد دیگه زدن شدن رقمی 3 22 رقمی 4 پریدم رقمی 1 اوشا رقمی 2 اکای زجون پاختوری و پاس شدن اکای زجون اکای نیشاجون جواب بتن شدن تو اکاجون من جواب بتن شدن پارانگو اکای ماتوجون خدا اوشا ولی که پاس کن اکای از رخصت نگیر شدن اکای نیشاجون جواب بتن اکای زجون جواب بتن شدن پاس اکای زجون در واتساپ بده اکاجون 1100 پاسو شاد اکاجون 1000 ما اومد بازی کردیم در بارمون شدن اکای انجام در واتساپ رقمی 4 رقمی ولی شش پاس نکرده بودی برای شش پاس 4 6 پاس هم جاب نیست اکای اباک اختار پاس نکردم یک زد خیلی بدیم اکای اباک اختار پاسی شده 4 6 پاس شده اکای اناس بکنیم اکای اباک اختار پاسی هو تمام ولی یک نیم بیس مگمی اکای زد خیلی 1100 دوری بنز اکای اکتر میکنم اکای زد اکای جانی ما خشون هم کسا اکای ابوبکر شیپان خیلی چانس دوری 1800 میریم یا تو دانویز میکنیم میریم دالشی یک میلیون بپردم اکای یک مطلوب ما رقم یک رقم سه اکای جون 400 دوشی 2000 او کارتا در بازی میریم دالشی اکای مگا رقمی 2 اکای جون ما 1100 نونه شیرنر میریم دالشی کو اکای دشوت پافتورا که اکای اناز رقمی 4 6 راکت هم میکنیم شیرنر 72 پافتورا که 72 میریم اکو میگیم کی کیای اومد ولی میبینیم اکای دلیشو جون او اکای دلیشو جون خون اگنی او میشیم اکای دلیشو رقمی 72 او میشیم 300 minus bir aka ko aka parto silka parto daki parto makanas aka anajo daki silka parto aka izajon da Sberbank parto mesha aka mo da Tinkov parto to shena ba aka dlisho 75 تویست 75 numru kartın nerede? Nusa bisinu setrak şas akanajon. Ako yam men pulu ako parton. Akanajon nusa bisinu setrak şas. Akay raja pul charoy kadeyim. Akay izzat agada bir parton şu an kadar. Akao یک میتونم صبر میکنه دکی شیر که پارتون اکا من نفهمیدم کنه کیلوسی تمام اکا جون راکت هم میکنی اکا انا جون 929 تا یک 60 اکا جون کویا مولا تینکو پاکوی که میشیده بوشه همین تا تینکو مشکل پارتون نمیدونم اون داشت بابا کویا مولا چی نمیشه اکای دل انا 400 پارتون دسته اونا اکای انا سومد شینا اکای انا سومد شینا اکا یک میتونم میفهمم تا بازی سه سه ولی با گارش میکنه شینا من دالشی که جان تو دستش خوب فکر تمام اوزم اکای ایزاد 1100 دلار در باش بپردازم های میریم رقم 1 زده رقم 2 رفتیم همه دا بود بوری رقم 2 22 دو اکای مگه رقم 2 22 رقم 1 11 رقم 3 20 رقم 5 10 رقم 6 20 رقم 7 22 رقم 1 20 وارم درون 300 روبل 7 برای کده دو نشون ده رقم 3 میریم وارا درو مار همه 300 روبل شیرینار
کو اکاجونا برام داد رقمی 2 رقمی 7 بالا کرد. رفتیم. اکای مطلوب یک سه در آورد. اکای مطلوب یک سه در آورد. رفتیم دانشی. کو رقمی 6 5 4 6 5 4 6 5 4 اکای اناس می‌نویسن شیرنا. اکای دیشو هیچ کلام نوشید دو. ای 6 5 4 6 5 4 6 5 4 ای بچه مردم اکای اناس پاس 6 5 4 6 5 4 اکای زده وارد 300 6 5 4 خولد. ای بچه چی گپ شد اکای انرژی من میدونی خم پاس برای اکای جون تاو گردو همین دایستان کینه در اکام صدقه اکای سرور 4 6 گرفتای میرین اکای سرور 4 6 گرفت ماگا 5 گرفت همه پولش هیچ نمی‌مکه جو میرین دارشی اکای انرژی میدونی که اپریل پیش نه بوسو 400 پاوند جوش ده هوتی بعد اون وارش نکرد ای می‌نویسن پاس اکای پاس میکنین اکای زدم رقم پولش چینا میرین اکای سرور رقم 6 4 6 اکای 600 اکای میکنین رقم 3 میشه پاوند رقم 3 میره زدگن اوش جون شو 1800 روبل ویل بالو از زمین عجب پولی نوزایی کلسه اوز برباد برام معلوم شکا همین بعد برام همین معلوم بشه شینا کوچی گپ میشه اون اکر رقم از 3 میره اکر زدگن بعد برام معلوم بشه شیر نه این همین زدای گوشبری چی بری پولینا پریوت سه چی پاولینا پریوت سه سیم نف سه نف سه Привет, брат мой, как ты, брат мой, как же, брат мой, как настроение, брат мой, как кровообращение. Акай Игматуллоҷон шерпаран хита 1400 рубли дигар мемонад. Акай сарвар акай мага шерпаран хита мемонад 800 рубли дигар шенад. акай мубарашад боз рақамо хуру мешав боз мекунад шерина. Задаги ош ҷон шо шерина мерем. Ҳама акай мубарашад бод ама хохри. Рақами 3 20 мерем. رقمی 4 22 5 20 6 20 7 10 1 11 2 20 رقمی 4 اوش چواکای رقمی 5 اکای سرور آن اکای دیشوجو 72 پاسپورت شیرنا رقمی 4 رقمی 5 اکای دیشوجو 72 پاسپورت شیرنا او مگه 75 شد بخشش 75 اکای دیشو 75 پاسپورت میتونم او مگه میرم همه بود گوری ما همه را پیشتری شیرنا همه حساب کنیم اکای دیشو 5 پاسپورت شد رقم میکنیم اول اکو مثل رقمو فرمش اکای سرواجو اوش چاشینا این نه تو میدونم زنده باشین آن اکی میرم اکای اگماتوجون 1200 دونه شیرنا اکای رقمی ده اکای مگاجون 700 میمونه انا کی اکای اناس او میشیم اکای دیشو رقم میکنیم میرم رقمی 5 22 رقمی 6 10 رقمی 7 20 اکای سرواجو 1800 رقمی 1 20 رقمی 2 11 رقمی 3 22 رقمی 4 20 آن اکای کجوری ما برادرو مرحمت 300 روبلی رفتیم ورا میدونی بوس سری برادر بو خوله بو بدون شیرنا وراش شیرپلنگو رقمی 5 رقمی 3 کوی برادرو کو دو درومات یک درومات اکای ماتو یک درو اکای ما گدرا درو میریم 6 4 7 درومات اکای دل شد 7 درو داد 6 4 اکی بوده نسیم اکای سرور نریسه بو 6 4 اکای سرور 6 4 بگیری 5 موضوع اکای مبارک جون
میریم. حالا که 5 شده از 6 میریم. خود اکای باشده بودی پرسوی خوری میشه با اکای از جان همه جایی چود شده بودی پرسوی میگی بعد ایکونی اونی او اکای دیشو خود 500 اکای کشه نه میریم. اوکی اکای دیشو 500 اکای کشه نه 200 300 رو 500 اکای کشه نکتونه زدگیر او شکل جان شوا گل بارم از زمین نازک گلی نازنین دید کی وارد خود تربای باز دارد با زمین او میگه شروع نه میرین دالشی بولشی میشی 5 رقم 6 رقم 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 میرین دالشی رقم 1 اکای حکمتلو اکاجون ختمان 100 روبل دیگر رقم 2 اکای مگا اکای مگا جون 400 روبل دیگر اکای دلیشوجون 7 درو وردی 500 گرم 1000 پارتوفتی اکای سربخت 1200 روبل دیگر اومد زدگیر او شو 1800 روبل رقم 6 22 رقم 7 11 رقم 1 11 رقم 2 10 رقم 3 30 3 کی بود رقم 4 22 برای گاید نکی رقم 3 رقم 5 10 اکای مطلو اوشو چا رقم 13 رقم 4 میریم حالا اکای اناس نیست اکای سرور در بودی پرسوی بودی مکی شینا رقم 13 رقم 4 میریم اکای اناس در بودی اکای سرور در بودی پرسوی بودی مکی محبت خنه بودن بتن در اکای مبرشو سرا اوشا میگه میره رقم 4 گلی رزا لیست باشه پس همون نوز کنه خوش میلوش برزا 13 رقم 4 میریم 4 5 6 7 1 2 اکای مبرشو رقمی 4 6 خوله اکادون شما میگه شینا اکای مبرشو 4 6 خوله اکادون اکای مطلب 18500 نوشینا اکای انا مگاجون 300 روبل نوشینا او چورا تمام اکای اناس جون نستای اکای مبرشو رقم 4 اکتا میکنیم اکای دلیشو 300 روبل دیگر دونا رقم 6 خولیش مرحمت اکای رقم گیر رقم 6 خولیش شد مگه شگیرتا اکای مگه رقم 2 6 اخدد 200 روبل دیگر دونا اپلو اکای پارتیمون نه تومینم 2500 اکای مطلب جون 12700 میشد کارت درمان 2500 شینا اکای سرورجان خمون او اوشن پول تروی کدون میریم اکای براشن پارتایم شتوی بودی شبینا آباد باشه شینا نار تومینم شیل پرانگو زنده باشین آباد سربلند باشه آباد سربلند گل برآمد از زمین تمام اکاجان بزرگتر وقتی گفتم بزرگتر ببینی شینا یک متاک شینا را چه بینم تمام میرم اکا بوده سر میکنه شیرونان رفتیم در شروع کرده باشه بریم میرم کجا خود خبر با میوس میکنم رقم 4 21 انا رقم 5 10 رقم 6 21 انا رقم 7 12 رقم 1 رقم 1 21 رقم 2 20 رقم 3 20 21 21 21 ورد صدر روبلی مرحمت ورا دروها 200 روبل شیرونان این نار توم بینم ورا هو 200 دی تو اکاجوی ما ورا دروها هست مرحمت ورا مدر 200 روبل ورا ش رقمی انا 4 6 1 اکای مگه درو وردای
Акай мага дура дуровардай. Акай матло се акай дилшод 7 акай матло се акай дилшод рақами 75 1200 зарагира ошаки ҷонаки шавад. Мерем далиши ин мартоми акай 1000 рубл мага акай муборакшон 900 рубл дори шерна. Акай муборакшон 900 рубл дара сма дори шерна. 1000 рубл омадаги ай. Ау меген шерои на дил баромад аз замин аҷаб гулаки нозанин. Ҳеҷ ки бар тобад бинай боз даромад бар замин. Ана ки шерои на бошед алақай пай мерем. Ау меген акай муборакшон амҷа қамбил сакаҷои ман. Мерем зинда бошед шерои на ҳамада бур борибо ҳамада пешравӣ шумо дар каҷаро дил баромад аз замин аҷаб гули нозанин. Ҳеҷ ки бар тобад бинай боз даромад бар замин. Ау меген мерем шумо дар ҳама каса каҷои ман. Акай муборакшон ҳамҷами шумо алақай 5200 задагира ошаки ҷону шавад. Эй нарху мидум шер паланго. Ам ака каҷоно акаи мага оғо мешавем. Рақами се акай матло 2300 мемона акай дилшод 100 рубли дигар мемешавена. То есть 100 минус мешавед. Ду рақам дуроварди. Окака. Эфира пеш мекунем рақами 5 бигиш 1200 рақами 5 11 рақами 6 20 рақами 7 22 рақами 1 23 22 миён шуд шикаст 4 10 10 рақами 3 20 била ман иштибоҳ кардам рақами 4 20 вара бур рақами 1 ошава рақами 2 мерем акай бошо кам тарак эфир қафои пешиш кишена ана ки мерем шерпаланго як зад рафтем рақами 2 гила да о та кадем кафона сар кадем зинда у сарбаланд бошем акай дилшоҷон пафтори акай магаҷон пафтори шерена ошава акай дилшоҷон акай магаҷон пафтори шумо шерена зинда у сарбаланд бошем хушода ҳама каса шерена ҳама каса хушода як рақами 2 мерем ободу сарбаланду оно обод боше шерена ку акай магаҷону акай дилшоҷон ҷавоб метем шерена акай магао акай дилшоҷ ҷавоб метем акай матло 2300 доштид 3500 3300 мемонака акай магаҷон ҷавоб метем акай муборакшон 900 дори 800 акай дилшоҷон ҷавоб метем ку акай мага 26 акай дилшоҷон рафт ҳоз мебинем акаҷони ман дари тубури не наомада акай магаҷон акай магаҷон чанд сум парафти пули наомада шена акай дилшоҷон пули хитам наомада шерпаланд мерем ако 2675 плюс нест ако як там мест ку ако плюс мебе ба бозиа сар мекунем ана акай мага пули худ омад акай мага 26 пулиш омадак 300 рубл дигар шуда 26 пулиш омад акай дилшоҷон пафтори акай дилшод рақами 75 куама акай қайзаке пулиш набе пас мекунем дар акай сарва мекунем 750 акай дилшод шерпаланд пафтори ака ҳоли акай сарваҷон ага дахил метем нестаён акай сарва рақами 75 амагир шенад 75 акай сарва ахидад шерпаланд ракета мекунем мерем акай сарваҷон 75 ахидад ракета мекунем бозиа давом метем шенад мерем акай сарваҷон ракета мегем мерем
گل برآمد از زمین، عجب گلی نازنین، دید که وزنها و از بینه باز درآمد بر زمین. میریم دالشی بولشیمش رفت. اولی ببینیم اکا جون، اکا سرورد 100 روبل دیگه دونم. میریم دالشی رقمی 2 10 رقمی 3 11 رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 20. ای بچه های همش 20 20 کیلو بخلو واره بیزه بشید. 20 20 20 20 ای پرید ای پرید ای پرید واره 100 روبلی 4 رقم 20 کرد واره 200 میشه دیگه 1000 میشه. میرین کو اکادونو کی میدونه همه کسا شونه واره رقم 4 6 7 1 وار همه اکادونو مکه سال انا اکای حکمت لو 3 درو وردای 3 درو مات میریم اکو کو پر کنین 2 درو مات اکای ساوا 5 درو اکای مگه درو وارد پای اکای ساوا 5 درو شنونه ای او میگه شروعی نه میریم دالشی جوش کردیم. ای رقم 5 هیچ نداره وارکو اکای ساوا جواب 5 خولی ما 200 روبلا رقم 5 دوباره 200 روبلا خولی مولی سای میریم دالشی اکا جونه ما شونو اکای گفت 5 بگیم 5 اکای گفت اکم نیست اکای ساوا خودش نداره ما حیران شد. آنا ها ویگوش 1000 او میشه اما در بود بوری ما همه پیشتری انا که 4 نشون دادم 20 تا اکاجون من اکا میسه اکایی حکمتلو اکا حکمتلو 3435 35 2900 اکاجون من 3300 داشتی اکایی میرالی اکایی مگاجون 100 روبل دیگه دونم در اگر او شاه 1000 روبل اکای 5 11 5 پیتوخ برماد رقم 6 6 پیتوخ برماد رقم 7 7 20 نرمالی رقم 1 20 نرمالی رقم 2 10 نورمال رقم 3 23 که ماجرا فهم رقم 4 باشه 22 رقم 3 اوشا رقم 4 می رقمی گفت میگه میرین دارش 1000 روبل ای او میگه دارش گل برام از زمین عجب گل نازنین دید که واسه تو از بینه برد برام بر زمین اکل میرسه رقم خودش ها بود میکنه باشه ای اکل سرواجو رنگ گاشتی او باشه ما بود اکل 20000 روبل رفت اوشا کم میگیم دکه جو بده که سروا دوز آن باشه دیگه از دست دوز یک عدد باشد دیگه بر دوز رقم 4 بشه او میگه شیطانگو همه دا برد بوری ما همه دا پیشایی شاید اکجانی ما اکای سرماجو او میشه اکای مبارکشو 700 روبل نمونه اکای مگه 100 اکای تمیتی اکای مطلوب 2900 3900 3700 میشه میرین دالشی رقم 4 افیرا پیش میکنه شیرینم 22 رقم 5 10 رقم 6 20 رقم 7 20 رقم 1 20 رقم 2 12 رقم 3 21 رقم 4 اوشا رقم 5 اکای سالوا رقم 7 5 پافتور اکای سالوا اکای سالوا رقم 5 7 پافتور شیرم 4 می اکای رقم 5 تا اکای سالوا جو اکای مگه پافتور شیرم 4 اکای اکای باشو شو اکای مگه پافتور اکجو ای اوبود باشه شیرم گل بارا آدمی عجب گل نازنین دید که تو بعد باز درما بازمی اکای مگه جو پافتور شیرم زنده باشین میریم اکای 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 میریم دالشی اکای مطلوب شیپاران ختم اون اکجون 3500 روبل اکای مگجون پافتورا کرد اکای مباراشو 1200 روبل کرد انا اکای سرور شیپاران اود نمونه انا اکای مگجون پافتور جواب میتین 26 100 minut اکجون پافتور شدم شما در اکجون و همه کسا شما 26
بریم 2-6 نیست خدمه بگیریم شکنی نباشه خدمه بگیریم میرم شیرینر خدمه بگیریم 2-6 رقم 5 31 رقم 6 20 رقم 7 اوخی چی رقم رقم 21 رقم 1 10 رقم 2 10 رقم 3 باید چکم برای جان رقم 3 12 رقم 4 نه پیش اصل خوب بودم 11 بو رقم 7 رقم 1 میریم برای چکم برای جان اکای مگاجو پافتوی پاس میتونه مگاجو 2-6 خودش رقم ما اکای مگاجو زنده باشه اگر پاس می اگر خود پاس می نه داشت رقم 2-6 ما همه رقم رقم گیر اکای برای چکم جان زنده باشه اون میگه بریم گل برای از زمین عجب گلی نازنین دیپ که ها از بینه باز دارم از زمین رقم 5 آش شامل رقم 6 بریم او بودی پیش روی خواهیم پاس می‌دهد گام نیست اکادون من رقم 2-6 خالی شد اکای مگاجو شما 1000 اما آمدی بودی کدی بود بار اومدی شیرینر و همه بکنیم 2-6 خالی آن اکای ساربا شپان اکتا 400 روبل بمونه اکای براشو 1100 روبل بمونه اکای مثلا 3300 روبل دیگه دونم بریم ادامه بریم ای مردم مرحمت شما رقم 6 11 رقم 7 11 رقم 1 20 رقم 2 20 رقم 3 11 4 23 5 20 رقم 14 رقم 5 میریم همه رو برو همه پیش روی اکو 2-6 خوله باشه اگه تن دیگه نمیگیرم مرحمت میکنیم 2-6 خولی یا شیرینر گلی تریزر کس سرمون نوز کنه خوش مجاش بریزه این زنده باشه شیرخوانگو دوست آن باشه دیگه ازش دوست اکر سرور داره گیری کنه ها تمام اکر اگه تو بینه زواسط سون باز بگذاره ای جان شاگرده میده میچین تاوته دلاوته برین دولشی اکر یک بطلو 3100 میمونه که دوهنین تطره بکن 600 رو میمونه که اکر مبارشو شیرپالان 1100 دو شکجوری ما خطی خیلی دادن 1600 روبل میمونه که اکر سرور 100 روبل دیگه میمونه که میریم رقم 5 22 رقم 6 11 رقم 7 20 رقم 1 32 رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 رقم 1 اوش شواکه میگم رقم 2 اونایی جان همیز بیربان کامل هی مشموش دیدن دو وقت دو اوش شواکه میگیم میریم از حساب دوموز بیر ما چوش نه رقم 11 پاسو 2-6-5 پاس که سرور اکر سرور 2-6-5 پاس رقم 11 رقم 2 بریم همه کسا شما شیرینر روز آن بود 2-5 تویز پاس بریم اکر یک وقت کنیم 2500 برافت اکر اوشی چوا میره دالشی اکر سرور پاس کنه باشی 2-5 میرسن 3 رقم خودش تو گلی تریزا اکر رقم گیر مرحمت بکنیم تریزا کس سایمون نوز کنه خوش میجوش بریزا انا اکر کمه دمین 3 4 5 6 7 8 4 5 6 خولی باشه آمشیم رقم 2 22 رقم 3 20 رقم 4 20 رقم 5 10 رقم 6 20 رقم 7 11 رقم 1 22 وارا 300 روبلی کوه کوی برادرو مرحمت کوه جواب که باید سیکا پارتیمون دما جام کنیم وارش در مرحمت شیپانگو رقم 2 نشون در سیوری بدرو او اکای مطلوب رقم 3 دروارده اکای مباشر رقم 4 دروارده 3 و 4 دروارده و یک قربان جان بچه و چا سلام علیکم
قربانجان بچه ها چند سوزی خوبی شیدن سلامتی و سوز تینگ همان است اکای سربر 5 دروارده اکای سربر 5 1200 ویگش 7-6 خولی های 7-6 خولی طول بالا چخیره بچه ها چه قربانجان این دادار 7-6 اکای ادناچ که بول گایخیل اکای تمیکنه ویگش 1800 رو بود اوجه گیریتر ادناچ که بول اکای تمیکنه 7-6 گیریتر چیران داره قربانجان 300 روبل اکای ادناچ که بول مدرو اکای ویگش 1800 رو بود بچه آباد باشه شده داره همه بود بوری و همه دا بهش اخیرا باشکر قربانجان نه مایده بگیم جنبیده تا بچه ها مایده جنبیده تا دیگه سلامتی کنه همه تی کاره خیلی چه قربانجان بچه اومده چیه شده اکای ادناچ که بول مدرو شده 7-6 راکت هم کنیم راکت صاحبه راکت ادناچ که بول راکت اوه شور باشه قریب این قرد کشنه اکای یک مطلب رقمی 3 شرپران ختمیمونه 700 روبل دیگر رقمی 4 رقمی بولاشو 1200 روبل دیگر اکای سرور او اکای ادناچ که بول راکت این شو چون که باشه اومدن چی قربانجان بچه بریم اکای ادناچ که بول پول دومد اکا کس میزنه شیرینا اوش جون شوا 1800 روبل همه دا برد بوری همه دا پیشتری اومد رقمی 2 کفونه رقمی 3 میرم نمالم ای بچه تو داموس تو بستنده برا میرم رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 21 رقمی 6 21 1100 کرده مخاکه جانی ما 600 باشه 1000 کرده مخاکه اگمت جان 700 دیگر اون پرایو نکن رقمی 7 10 رقمی 1 20 رقمی 2 12 آنها تا یک 10 شنیدی 21 وارن 100 روبلی اکای مطلب جان 3300 داشتی خود تابون 3100 مون دویم 1000 تا 600 داشت کارت از 1000 کارت شینا بریم اکای وادرو مرحمت نهصدی وارش رقم 5 رقم 6 همین 5 دادر 10 نداد 6 نداد مدرو رقم 4 درو اومد اکای بولاشو 4 شد درو وارد میریم 4 درو بعد مرحمت 4 درو و شیرنا یک سپاس وارد یک سه دبارا کفنگن دبارا پاس کار ای بخلو آدمای بین ای میدون ای یک درو وارد که گفتم اکای مطلب یک درو وارد میریم 2 3 7 کی میگم مرحمت آدمای بیرون وارد درو 900 روبلی 2 3 7 یگان کسی سه 2 3 7 بگیر شیرنا اکو باشه مرحمت 2 3 7 دبار 900 روبلا خولی ای میریم اکا جانو 2 3 7 دبار 900 روبلا او اکا از جان او اکا دموزی پراسان ورق خولی ای دبار 900 روبلا 2 3 7 رقم رقم نداره شیرنا 2 3 7 خولی ای او لبا اکا جان چی بول شیرنا جان اکا نباشه خیمه کشیم 2 3 7 خولیمون او میگه شیرنا او میگه کشمه شیرنا 2 3 7 دبار 900 روبلا هیچ کار نداره 12 آدم اگه پس برادر این انتظار نیست میریم اکا جانو ها مکا سر خوش آمدیم پریویت چه پریویت مکا حتی کی اکا ولی بیلا با اکا جان اوخی اکا از نشون برای چی بسوشه نه
اوخی کی پر میکنه اوخی چند خوله 237 دوباره 900 روبل شده 237 او اکای سامی جون علیک سلام اکا جون خوشا شینا سوزی خوب اکا جون 237 دوباره 900 روبل یگان کات باشم مرحبا اوخینا 12 آدم و 9 آدم یا تشکر خیلی پر میشه اگه جو پر میشه کرد اوخی اکای ادرس کوما توپاگر نمیشه که اوخی اجدا که پر شه اکا نه باشه اگه جو پرش که اوخی اکا او نه اکا نمیکنه اکا سامی جون نه اون چیز 237 دوباره 900 روبل اوخی شیره نه بریم هیچ کنه سکر ما بکشیم گلا دا او کار کردیم که خون از سر کردیم 3200 روبل بیگل درگیر آن شیجان شد رفتیم هیچ کمکی 10-12 آدم یک از گرفت نگرفت داره نستده بوده 5 نشون از 6 بریم 1 درآمد 4-5 رفتیم درشی 1 2 3 4 5 6 7 8 9 حالا اکا یک مسئول جان خیلی خیلی 200 پرتوی شدن اکا این برکشو 1200 داشتی 300 بیلیارد من 3200 آشام کفون و رقمی 6 هیچ که خطیش که اگه موسیمی نرفت شدن هیچ که خطیش که اگه موسیمی نرفت آشام کفون 3200 دارد نیسته یا؟ های نموشم رفتیم رقمی 6 12 یک خط یاسمی اکا جون تو نگردم یک ساعت نماش در کنه شما نرفتیم وقتی من کارتر کفانو شما کجا رفته هستین شیرونه اوخی پیش اکا فوندن اجدار کنه همون وقت آدم رفتگی میره اوخی اکا جون ما یک خط یاسمی کی میره اکا جون اوخی سه خوله یک خط نباشه کفانه رقم 1 22 اوخی اکا جون خیلی گفتی بیا اوخی کفان گفتی چکایش که اکا رقم 4 20 5 10 یک اوشا 3200 اصلا کتو او اکا جون خودتون گفته بکفانه شروع نه خودتون میگین بکش میگه اکا جون ما بو میگین که شما هده های شروع نه برین دلشی بولشی میشی آره اکا جون رقمای خولی های شروع نه حوز یک بجا شما در بازی پراسوی رقمای خولی های برین در بازی اکای سرور پاپتو یک رقمای یک کسی بازی دای 4 در بازی های کیه باشش تمام همه رقمو خوله ما دا بگی در رقمی نگیریم روزی کی بود نامدم جا اکای عزیز همینجا شیدار چند کدام شب بگیم اکای برا شو دو را گیرید اکای برا شو میریم 5 را گیرید اکای زازا میریم اوز اکای عزیز کدام را گیرید 6 7 رقم خود بگی یا رقم اکای را جواب میتیم اکای عزیز 6 7 کدام شب بگی اکای را جواب یا رقم میتیم 5 را گیرید تگیان ادینوچ که بول کم در اینجا یا رقم بگی همه اوچنه در شده نه اکای ادینوچ که بول روز بیا اکای عزیز بگیره در 7 همه گیریم ادینوچ که بول 6 بتون تا شده نه اکای را جواب یک تک صبر میکنه که اکا بچه‌ها اوچتو بگیرن شده نه اکا داوچ نبودن بریم ادینوچ که بول 6 بگیریم اکا نگیره در اکای جواب میتیم اکای ادینوچ که بول میگیره اکا جون اکای حکمت‌الله رقم 1 رقم 3 اکا جون گود 200 میشه 1800 دونه شده اوش شوا بریم اکای مبارکشو رقمی 4 رقمی 2 4 در اختر 100 روبل دونه اکا میره دلشی اکای عزیز رقمی 7 اکتا میکنیم میره دلشی اکای زازا رقم 5 اکا جون اکتا میکنیم میره دلشی اکای ادینوچ که بول او چه خطی او خرافسته ما فهمید خود پیش عزیز نزدگی او پیش ایتون مدگی او چه اگه تگی دو خاکا جوری ما
охи ӯ да очи ҳабд акаҷон пускай баъди 20 кас нариса ака адденочки волҷон ӯ ака да очи ҳабд шернар бигири акаҷон шаша бутун ака раҷавҷон шернар ака адденочки вол нагири да ака раҷавов метон шерпаланг ака да очи ҳабд охи акаҷони ма шаша мег ака адденочки ҷон шаша бутун эфира пеш мекунӣ ака раҷавҷон сабр мекунад акаҷон очи ҳабд бегӯ ку охи адденачки вол акаҷон ту ҳаминҷа дебо буромадӣ рафти охи ака ба ин хелеса ки ту саҳар дар ҳаминҷа будӣ то охи буги дар ҳаминҷа охи ака дар ҳаминҷа будӣ бо буромадӣ рафти омадан ҷота гирифтан охи акаҷони ма ака шаша мегирӣ ёне ака барои рақам чӣ беқар разбор мекунӣ дар рақам садқа шернар меша бози ҳамаш акаҷони ма переживат накӣ бо холӣ меша хай небоша ака раҷавов шаша хидр ака раҷавов шаша хидр менем далши адиночки вол акаҷон гап ба он нест акаҷони ма ки мақсад ту саҳар дар ҳаминҷа будӣ о ту бо буромадӣ рафти охи бо омадан ҷота гирифтан баъди ту 280 мега бозикар кардӣ дар ҳаминҷа менем далши ака раҷавов шаша хидр ака тамакине мерем ҳамада бур борӣ ва ҳамада пешравӣ паркутун тамом ака азиз чор замадгар шена 500 парси 400 мемонад охи ака адиночки вол гап не одамгарӣ ҳамия ки чест бозӣ мекунӣ акаҷон чун ака ту мақсад бозигари саҳари ма доромадагӣ ба одамое ки мақсад дер мебиёна ояд акамшон накун ака ин хела меша бозӣ честни бояд бигзара акаҷони ма мерем далши очи акаҷон ма бача одамои бахтидор ин хела меша ки мақсад ҳамара бояд чашидан ака шерида ҳамара бояд чаш ака як матол 10800 акаи муборакшон 100 акаи азиз 400 акаи заза 400 акаи раҷабов худр ака такадан мегирӣ ва бозиа бурдан мегӯ шенар мерем далши ҳамада бур борӣ ҳамада пешравӣ рақами 2 20 рақами 3 20 рақами 4 20 рақами 5 11 рақами 6 23 рақами 7 10 рақами 1 20 рақами 6 ошава рақами 7 рафтем ҳамада бур борӣ ако ҳамада пешравӣ зоро афтодан намеша шерпалангоз ҳамаш бо меша акаҷони ма рақами холӣ бо меша бозӣ мекунӣ шерина барои рақам разбор кардан дар акони акаҷони ма дилхирки кардан дар акони заракон саста шаш ош шава рақами 7 рафтем тамом акаи муборакшон ҳар ака ака мекунем акаи раҷабов худ рақам пафсагӣ шерина не рафтем 6 рақами 7 рафтем ҳамада бур бориву пешравӣ хоҳонем ау мегем гили реза акаи ҳикматуллоҷон шерпаланҷон 2600 рубли дигар мемонад акаи муборакшон 100 ракета мекишенад акаи азизҷон 300 рубли мемонад акаи зазаҷон 300 рубли мемонад акаи раҷабов 400 рубли мемонад берем рақами 7 20 рақами 1 11 рақами 2 21 рақами 3 22 рақами 4 20 рақами 5 11 рақами 6 боша акаҷони ма 11 рақами 3 ошава рақами 4 меем ҳамада бур борӣ ва ҳамада пешравӣ хушомада акаҷони ма акаи муборакшон азими ракета мешерина акаи муборакшон азими ракета мешем рақами 3 за меем рақами 4 ҳама каса хушомада акаҷони ма ау мегем шерпаланго дӯст он боша ки гирад дасти дӯст як гарӯз бар худ гирад дигаре бар дӯст ошава рақами 3 тамом 5 лич мекунӣ шерина рақами 5 лич мекунӣ шерпаланго 3 за 4 меем 5 лич ака ин наркон бинум ау мегем мерем далши гул баромад аз замин акаи ҳикматулло шерпаланҷон 3000 од мемонад акаи 42 шерпаланг ракета мекунем акаи азизҷон 200 мемонад акаи зазаҷон 200 мемонад раҷабака 300 мемонад берем кам акаи муборакшон папарта ошаба азу акаи раҷабовҷон мерем далши ошқати шарора мерем ау ҳамада бурд бориву ҳамада пешра акаи муборакшон куҷо шӣ шенад олум акаи таҷикаи пада кантар дене патама кешате
بله. اکای مبارک شد جوشی شینا. اکای مبارک شد. و پوچما خدا دیگه تا که میریم. تاک استاک بشون بیرونش. سوزایکو اکای مبارک شد جوشی اکای خمی چور. بیست. 15 رقمی 6 11 رقمی 7 20 رقمی 1 23 رقمی 2 11 رقمی 3 21 رقمی 1 اوشا رقمی 2 میریم اکای مبارک شد جوشی اکای مبارک شد میریم همه دا برد بوری و همه دا پیشنهاد شیرینه گلا دا او تا کردیم کفون از سا کردیم یا رقمی 2 میریم دارش شیرینه ای آبود سربالا باشه کدوم ما اکای ما تو اوش چاشیدن میرین دارش زنده باشه اکو رقمی 2 و 4 2 و 4 اکو پولیشی چیه میرین اکای مبارک شد میریم دیگه اکو رقمی باشه 2 و 4 بگیرین در نوشون افور میتونی شوریدن 2 و 4 بگیرین در نوشون افور میکنی اکای بولمون یه 4 در نوشون افور میکنی میرین دارش شد کارتا کن کار اکا خیلیش نبیرد میرین کارتا آن اکمل اکای مطلوب شیرپران میمونه تا 3400 روبلکا اکای مبارک شد شیرپران نیستای بریم اکای بویمو 4 خیلی راکت میکنیم اکای بویمو رقم 4 راکت میکنیم اکای عزیز 100 روبل دیگه اونا اکای عزیز 100 روبل دیگه اونا اکای رجا شیرپران 100 روبل دیگه اونا رقم 2 اکای بویمو جو راکت میکنیم رقم 2 دو رقم میگه شیرپران گو 4 گرفتن 2 اکای عزیز رابطمون شیرنار اکای راجا و یکم درنایش اکای راجا 100 روبل دیگه اونا میرین دارش رقم 2 یکم اکای راجا فاز رقم 2 21 رقم 3 20 رقم 4 اکای بویمرود 22 رقم 5 10 رقم 6 10 رقم 7 10 رقم 1 اوجا گیرتان هکجا افیلا پیش که 20 رقم 4 اوشا رقم 5 اکای عزیزو افیلا پیش که شینا رقم 14 میریم اکای رقم 5 دولا دا او تا کردیم کفون از سر کردیم بریم دانشی بولشی میشه کردیم همه کسا شدیم این نه کومیدون آوی نگیم گل برمت زمین عجب گرین و زمین هیچ چی وزد ها وزنه دوز برمت بر زمین میریم این زنده باشیم هر کی ما رو یاد کرد از اون برخدا رو 4 رقم 5 رقم اد رقم رقم میشه کردن انا اکای مطلوجون 3400 و 3200 نماشیدن اکای بویمروجون 400 نماشیدن راکت اکای پلیس میکنیم اکای عزیز اود میمونا اکای عزیزا اود میمونا اکای راجا 100 گرم پرتوی میرین دارشی بولشی میشه اکای 5 اکای بویمرو 400 پافتا 800 روبلش میمونا میریم اکای 5 11 رقم 6 20 رقم 7 23 رقم 1 11 رقم 2 20 رقمی گاورز رقمی 3 20 رقمی 4 خوب اکادون ما 20 رقمی 7 و 23 اکای در دو خشون اکادون هزار اما آمده بازی کرده بود و بعد اون شیلات زنده باشید رقمی 5 خورش مرحمه اکوی رقمگی شیر پارانگو مرحمه بکر رقمی 5 میگه شیرنا همه دا بود بوری و همه دا پیشنه شیرنا دوست آن باشه که گیر از دست دوست یک عروض با خود گیره دیگری بار دوست و بود سربالا باشه شیرنا یک سه لیچ گابرز اکای گفته یک سه لیچ میکنیم زورش هم میکشیم اکای عزیز 5 گرفتن تمام اکای رجا و راکت هم میکنیم شیرنا 100 میلیون رجا راکت هم میکنیم اوجا 5 گرفتن شیرنا 5 گرفتن ای بلا یک سه لیچ بدون بی وقتی فرومی شده اکای واسه دو لیچ میکنیم شیرنا اکای مطلوب 3000 اول میمونا اکای بویمرو 700 روبل میمونا اکای عزیز 400 روبل رقم 75 اکای زده خشادی اکای رجا و شیپران 300 میلیون میشن
بریم راکت هم میکنیم. اون مگه بریم رقم 1 رقم 1 12 رقم 2 11 رقم 3 20 رقم 4 20 رقم 5 21 رقم 6 11 رقم 7 20 اکو بو رقم 5 و 21 اوش اکای انا وام اکای از میگه اکای را جاوجو که جوش اکجون بخدا خود هم خجر دیم پاسش نه ها زر رقم 6 بریم همه دا بور بریم و همه دا پیشروی او میگن شیرینا جوه دا او کار کردیم کپون ها کار کردیم میریم دالشی بولشی میشه همه کسا خواهده شیرینا اوش میگن ای بود باشیم 5 رقم 6 هستیم 6 7 1 2 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 بریم اکای مطلوب شیپالان 300 و شکجان ما 3800 روبل دیگر اکای بولمو 600 روبل دیگر اکای عزیز 800 روبل دیگر اکای رجب 500 پاوند 300 روبل او میشه مکجان ما بریم دالشی بولشی میشه رقم 6 رقم 6 22 رقم 7 3 دمه اکای جوی شما رقم 1 20 هول میشه مکجان رقم 2 شما مکجان 20 رقم 3 12 رقم 4 13 رقم 5 20 رقم 7 با 3 دمه اوش شما میگه رقم 1 میریم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که برای ها وقت بناید باز برآمد بر زمین رقم 7 میریم مایده رقم 1 جوشی اکای جونی جونز خونه بشه رقم میتونه اکای رجب هر رقمات پافتر شینا اکای رجب جو هر رقمات پافتر شون رقمات سرسان همه کسا هفت رقم 1 میره دارشیم همه دا بور بریم و همه دا پیشتاری شیطالاگو همه کسا خوش آمده پافتر همه کجون راکت کجا میگیریم اکای مطلوب 2600 روبل دیگر اکای بولمروجون 500 روبل دیگر اکای عزیز 1200 روبل دیگر اکای رجب راکت میکنیم میریم دارشه رقم 1 20 رقم 2 20 رقم 3 21 رقم 4 21 رقم 5 12 رقم 6 30 رقم 7 22 رقم 6 و 13 اوش 6 بود اکای رجب خون اوش شامگه اکرا همه دا برد بوری با همه دا پیشتایی شما دا کجانی ما گلی تریزر کس همون اصلا خوشی گوشو برز از زنده باشه شیپرانگو دوستانی مهربان از اون بخیر اون مگه میریم آباد باشه که 10 آدم یا لایک میزنه شیپرانگو 6 نفر رقمی 7 اکو لایک میگه شیپرانگو لایک هم حساب بالاگه داموش بالا گوش بزن میگه میریم اکا حکمت وجو رقم 1 سه شیپران 2600 شیرنا نموت 2400 روبل دیگر اکای بولمو 500 400 روبل دیگر اکای عزیز شیپران نموت 1000 اوی دیگر اکای رجب شیپران ختمنا 200 روبل دیگر او 200 روبل میریم رقم 1 21 بله خطا شدم کادونو با رقم 7 میکشودم نه که 7 کارتا کشیدگی و 1 شد خیلی ولی گنا دوران میره رقم 2 20 رقم 3 20 رقم 4 12 رقم 5 11 رقم 6 21 رقم 7 21 و دورو مرحمت 200 روبل رقم 1 نشون خواهد کرده میگه چه میگه برام میدونه 200 روبل رفتم اکادون وارا رقم 6 رقم 7 رقم 1 نشون داده میره وارا 200 3 درومات میریم اکای مطلوب 3 دروار رفتیم سراز اکای بولمو 4 دروار اکای بولمو 4 دروار 5 اکای عزیز میدرو 2 5 اکای 2 5 اکای رجب رقم دروار دار تو اکای عزیز 5 دوباره 200 روبل میدرو شینا میریم همه کسا خوشان شیطانگو اکای عزیز 5 دروار دار ویگش 1200 روبل کس میدونه اوش جون شاشه نه دلگیر اوشک جون شما میریم دارشه همه کسا شما دیشه ایمان ای دوست بیو که هم داره چاوه میگه میریم دارشی میتونم میگه آبا اوشه شیطانگو همه دا برد بوری و همه دا
پیشروی خواهانم نکنیم دوست آن باشه که گیرد دست دوست یک عروس بر خود گیرد دیگری بر دوست حالا که جلوی ما که باشه بریم دالشای رقمی یک نشانه رقمی 2 او بگین شروع همه کسا شما دیم رقمی 3 اکای مطلو شیر پران 2100 روبل دیگر 2200 روبل دیگر دونا اکای بوی مروجان شیر پرانجان ختمون 200 روبل دیگر کجان ما رقمی 2 اکای رجب با کجان خطا اومونا اکای عزیز 8000 دوشته 800 روبل دیگر دونا که برین دالشی بولشی میشه رقمی 2 کجانو این نرد تومینه 20 رقمی 3 کجانو 22 رقمی 4 اکوی ما 20 رقمی 5 کجانوی ما 20 رقمی 6 اکوی ما 12 رقمی 7 21 رقمی 1 10 اما که کجانوی ما برد رقمی 3 کیای 3 و 22 آشا رقمی 4 رفتین دالشی گلی تریزا کس ایمان نوز کنه خوش میجوش برزا 3000 دفعه آشک شما میگن میرین دالشی بولشی میرین شیوش خطی بگین شروع نرم سرگرمی تو شده بازی بگین دلی غمگین خستان یادش نمیاد به همه خور اکای غذا آشرا خستان با این همه جان اما اکای رقمی 3 زده رقمی 4 رفتیم اکای رجاولی و پافتور مکجونی من بگین شیر پرانگو همه دا بون گوری و همه دا پیشروی اکای یک مطلوب شیر پران 3200 دونه شیرنر اکای بوی مروجون 100 روبل میمونه اکای عزیز 600 روبل میمونه اکای عجب رکت میکنه بریم دانش رقمی 4 رقمی 4 21 رقمی 5 10 رقمی 6 21 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 31 رقمی 3 22 رقم 1 2 و 31 آشنا رقمی 3 رقم که رجب میگیم میگن شیر پرانگو دوستانی مهربان رو نکنید در جهان به دوست بودن مشکلات کنه دو کسان رو نکنید ای آباد باشین شیر پرانگو همه کسا شما دید مرد تون گونن تا توانید دوستان رو نکنید دوستانی مهربان رو نکنید در جهان به دوست بودن مشکلات کنه دو کسان رو نکنید اما که دو دا رقم بسیمه دمایده آباد باشین اکای بویمو همه اکای سوامونو دا که باشا میریم اکای حکمتلو 3000 اکای بویمو جان اکای سوامونو دا که جای اکای حکمتلو 3000 اکای بویمو اکای عزیز 400 اکای رجب 200 برای درش رقمی 3 20 رقمی 4 12 رقمی ای گفت تاجیکستان دا ایمه رقمی 5 22 رقمی 6 21 رقمی 7 10 رقمی 1 11 رقمی 2 شرینار 10 رقمی 5 بر 22 آشنا رقمی 6 رقمی ناو دو دریا بود هفتیم پیش چند خفه دو تا بکنم پیشتون رقمی 6 میگه همه در بود بوله و همه در پیشروی میگه شرینار همه کسا شاده شرینار دوست آن باشه که گیره دست دوست یک عروس بر خود گیره دیگه بر دوست آباد و سربلند اکای بوی مروجان خودت صد میرین دانشی اما اکای مطلوب 3000 دوشی 2800 دیگر اکای بوی مروجان پافتور شیدر اکای عزیز جان 400 دوشی 800 دیگر انا اکای عجب و شیر پرانجان اوی دیگر میرین دانشی رقمی 6 11 رقمی 7 21 رقمی 1 21 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 11 21 برادرها مرحمت 300 روبلی برای میدونی شیرین است روبلی رقمی 1 رفتیم گلا دا او کار کردیم تکون سر کردیم برایش رقمی 7 رقمی 1 بریم دالشی بولش میشه رقمی 3 اکای مطلوب رقمی 3 گرفتیم میریم دالشی میگن شیرین است
هر کی ما رو یاد کرد از اون برخوردار بود. سه در اومد. اکا عزیز 5 در آورده. اکا عزیز 5 در آورده. میریم. 2 6 4 2 6 4 акай боимурод акай раҷабов дуромад. акай боимурод 4 дуромада, акай раҷабов 2 6 дуромада. Та акай боимурод сад омадага шена сесарга ками кешай паранҷон задагира оши ҷон шамаги 1800 рубл. ҳамада бур борибу пеш нави фоҳонем. Гилит реза каса ано лотра хошчон миҷошон бреза. Эй нахон не ау мегем зинда бошем. سرگرمی تو میگه شده باقی برینده به غمگین خسته. هفت نشانو رقم 1,800 آش جان شده. دوست آن باشه که گیره دست دوست یک عروض بر خود گیره دیگری بر دوست. این مرد هم میشه پرنگو میرین دانشه رقمی هفت نشانه 1 2 3 4 5 6 آن اکی میرین رقمی سه اکای گمتلو اکای هیگمتلو جان شیپارانجان 2500 روبل اومد. رقم 5 اکای عزیز جان 500 روبل اومد. رقم 4 اکای بویمرو جان بافتو 300 پافتا کرد. او 300 پافتا کرد ما آغوشدیم. اکای راجا باش اکای 600 پافتا بعدی برا میرین دالش کس مثلا 1800 روبل آشی جان شما. او اکای راجا شیپارانگ مو 100 پافتا 300 روبل شما. خواهد اگر آن شما 1800 روبل همه دا برد بوری همه دا پیشروی. اکای راجا اومدیم یک کرد آب خورم بخور تشنیده چینم. میریم 1800 آشا رقم 1 اکای بول موجود تمام نکه جان. بیستیاک همون بیستیاکش رقمی 2 20 رقمی 3 22 4 20 5 10 6 20 7 11 رقمی 3 آش شوه رقمی 4 میرین دالشی بولشی میش یاش خطی شیروی نر اون میگه میرین اکای بویمرو جانی ما پافتان شما اکای اجو خیلی پول دولت کن میرین اکای با تو 1800 رو آش شوه شده میرین همه دا بول بوده همه دا پشوی همه کسا شما دیم و بود باشین شیپارانگو دوست هم باشه که گیره دستی دوست یک عروض بر خود گیره دیگری بر دوست. ای زنده و سربلند خوناباد باشین. اکای راجب جان خطا 100 میلیون جانی من اکای عزیز جان 300 میلیون شینا اکای بومو راکتا اکای مطلوب 10500 جمع 1800 بشه اکای جان من که باشین من اکای چقدر میشه 10500 جمع 1500 4000 4300 4100 میلیون اکای مطلوب برین دالشی. رقمی 4 رقمی 4 10 رقم 5 20 رقمی 6 20 رقمی 7 22 رقمی 1 با 22 رقمی 2 11 رقمی 3 باشه که جونیم 11 وارا میدونی شیپارانگو 300 روبلی گاهی اکای بولموجو کارتا دادا وارا میدونی شینا وارا میدونی 300 روبلی مرحمت اکای برادرو ولی وارا اگزار اکای ماتوجو رقمی 7 رقمی 1 رکتش میکنیم 7 نشانه یک میریم وارا 300 روبلی کو کی میدرویا 3 درومات اکای عزیزم هو اکای عزیزم 5 درومات به اکای راجب 2 6 میدونه شینا اکای عزیز 6 اکای مطلوب 3 کو 2 6 4 میریم اکای جانوی ما 2 6 هم درومات میریم اکای راجب 2 6 درومات اکای بویمرو جان 4 چخالی کنه شینا
او میگه دل برآمد از زمین عجب گونه نوزنین اکای بویمروژان 400 رکت چه میکنه شیده میریم دالشی باشی نوشی 1800 رو آش جاش کسی میدونه دوست آن باشه که گیر دست دوست یک عروض بافر گیر دیگری بر دوست این نه توی او میگه سرگرمی تو شده بازی با این دل غمگین و خستم یادش نمیاد این هم اطور خدا را رسیدی با تو بستم با این همه زار ببین با چجوری پای این همه اطور خراب من نشستم هفت یک به یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت دو سه چهار پنج شش هفت بله دانشیرد کمی شش اکر عجب بود اکجانی ما شه پنجانی ما شش ده بله همین وارد چند کرد اکر دلوار شما دی وارد کرد کمی هفت کمی یکم هفت نشان دا یک رفتیم اکر عجب دو شش دروار اکر مطلب سه دروار اکر بویمرو چورا دروار همین خیبدن اکر عزیز پنج دروار ترابینا اکر بویمروجان رکت میکنیم 400 اکر عزیز خطا او میمونه اکر دلواجان شما اکر سلیم علیکم علیک سلام جان اکر یک مطلب سه رمه درون اکر جان 3800 نشیدن اکر عجب شوی پرانجان خود اکر جان 500 رکت میکنیم شیدن اکر بویمروجان کجاش اکر جان ما اکر بویمرو 100 روبل دیگهش میمونه میریم اگر کفون اکر عجب برکت میکنیم تمام رقم یک میکفونم همه دا برد بوی همه دا پیشنهایی شده نه گلا دا او تا کدیم کفون سا کدیم همه کس اخ شماره شیر پلانگو میریم دارشی رقم یک 21 رقم 2 22 رقم 3 21 رقم 4 10 رقم 5 22 قبل رقم 6 20 قبل كذا جون لدي ورا رقم 7 10 ورا دروه 900 روبلی اكاد ورا دواره 900 روبلی 2 5 ورا کا ورا 900 روبلی کو کوی ورا درو یس که تو نمو دواره 900 روبلا ورا جون شدای رقم 2 رقم 5 دواره 900 روبلا کو تای بدوی پرشنیم odamı ben aymaydon marhamat akadino varan 900 روبلی کوز odamı درون دوره آور کا مرحمت varan 900 شیرینار میدوریم شیر پلانگو اکای مثلا یک شد رو وردای میریم اکای مثلا یک درو ورد کوب کیا شیر پلانگو varan 900 روبلی اکای دلوار نیپوزوچی نیپوزوچی دلوار اکای دلوار نیپوزو رفت varan نمیدادن 900 روبلا او شش مونده بگی شش درو شش وجه گیری تن شش چورا اکای پاپ شش چور یاتایی بگیره روزی با پاپ خیدا بگیره شدینا اکای اجا او شش پاس میکنی اکای دلی شوجون کدوم میگه بود تمبرا اوز یا رقما شش هم میگه بگی اوز کو اکای دلوار په اکای دلی شو پیش اخیر هم اکای دلوار شش پاپ دروما اکای بویمرو چورا پاپ تو شینا صاحب شش گیرتا اکای دلوار اکای بویمرو چورا پاپ تو شیر پلانگ 350 رو bilgiye parti tamam aka. Sonra pub durmad. Merin. Akay dili şod da kami şaşı çoro pub girip merin. Akay dilovar haft se akay hikmatlo sera pasmak işenar. Akay aziz sera pasmak işenar. Devam etim haft se devam etim. Akay dilovar haft se xolame giriş işenar. هفت سه خوله مرحمت اکای دلشوجون خود عدیم رکت همیشی 900 اکای بویمروجون خود 350 اکای
عزیز اکای عزیز هفت چه اکا جون خو اکا جون ما یا پاس بنز یا برا بنز اکا جون اکای جواب جون خیلی چند مینوس بودی 500 مینوس بودی 950 رو بروی پارت اکا جون هرچ میگیرم یا هفت سه اکای دیلوار رو اکای دیلوار رقمی هفت سه تمام اکای دیلوار 1800 رکتا اکای دیلوار 1800 رکتا بیگش 5400 اکای رجب جون 950 رو برد اکای دیلشاد 900 رو برد اکای برنو جون 350 رو برد میریم اکو 5400 رو برد او شاد نشونه رقم میشه میریم همه تا برد بوری بود همه تا پیشنوی همه خسخ شما شد تلانگو 5400 رو برد او شاد سوشوا گل برامد از زمین عجب گلی نازنین دید که برد تو باید بول دامد از زمین گلو اکبر با کشمین میریم 5400 رو برد او شوا گذاشت میریم اکای دیلوار جون اکای رجب و هیچ نشد اکا جون 950 رو بخیر اکای رجب جون پارتای شش پاپ گرفتی 500 مینوس بودی شش پاپ گرفتی اکا جون 950 خدمت پارتای پولایش دادم اکا جون ما اون زبربان کول کم درون کارتا روز میکشیم ویگل 5400 اول اکای رجب جون میکشیم شاید اکا زبرم درون ما انا کی میبینی کی پول داره کدا توغرا اکای بولمو اومد اکای دیشود خیلی پناه اکای دیشود پولش بیوزی میره داوش اکای دیشود اومد اکای دیشود اومد ویگل 5400 رو بود همه دا برد دوری همه دا پیشروی میریم گلشی بایشی ایشی از زنده باشه شیر پرنگو دوست آن باشه فکر دست دوست یا گروز با خود دیگر بر دوست میریم دلشی بولش شوش خطر کردیم ما او مگه شیره نه آن اکا کجونه ما که باشین 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 بریم دلشی رقم یک اکای حکمتلو 2900 نشینه اکای دیلیشود 1800 و اوش نشینه شش اکای دیلیشود تویز اکای نمیشی بود اکای دیلوار یا 73 اوش نیم اکای دیلیشود خود اوش نیم اکای بولمرود اوش نیم انا اکای رجب خود 950 پارتویا انا جا اکای شش چور با اوش 1800 شوان 900 ای اکای اومد ای اومده ای میریم دلش توغری میریم دلش اکای حکمتلو 2800 اکای دیلیشود او اکای بولمرود او اکای دیلوار او بریم زرگیر اوشی جون شاشه پرنگو اوشی جون شا 5400 رو برد همه دا برد بوری همه دا پیشنوی یک دی اسمی اوکی شده یک دی اسمی اوکی شده میکفونم اکای دیلوار جون رقم سه خیلی میکفونم همینجا اکا جون اکای دیلوار همینجا رقم خیلی میکفونم شیدن 5400 رو زرگیر اوشی جون شوا اکای دیلوار او بگو همینجا بوشکا بله تمام رفته رقمی سه 11 رقمی 4 پاپای 4 20 5 خیلیش دوارم مونده بود 5 10 5 پاری 6 پاپای 12 6 4 پاریدن پاپا پاریدن 7 21 رقم 1 22 رقمی 2 20 رقم 1 با 22 اوشان پراوی نکه جونم
правильно. Ҳамада бурд бори, ҳамада пешравӣ. Як ошти ҷон шавига акаи Ҳикматуллоя. Ҳазор дар рақами ду метему як ду рафтагия ясми. Як ду ясми рафтагия ошти шавига акара. Ау меге мере акай азиҷон пафтура акай боимоҷон пафтуре. Мере акоз месе рақаму холӣ меша бозӣ мекунӣ шерина. Ау меге шерпаранго ҳамада бурд бори ва ҳамада пешравӣ. Оё накин мерем гул барма асамин аҷаб гули ноза акай азиҷон пафтуре о якаҷон. Мерем. Чор пас. Ана акай ко месе рақам то метун. Акай боимоҷон хушомади акай азиҷон хушомад шерина. Дар акаҷон сарха зиндао сарбаланд боше. Ясм. Як ду ясм. Гап нест. Як се бозӣ дай. Чор акай дилшод дай. 2-6 акай Раҷабовай. Акай диловар 7-5 холия бутун шерина. Акай диловар 7-5 холия бутун шерина. Мерем 7-5. О акай Тигрҷон 7-5 акай диловар гирифтай. ҳоз як рақам метам акай Тигр. ҳоз як рақам метам. Хушомад акаҷони ма. Акай Тигрҷон ҳоз як рақам метем. Ол 1 минут. Акай Ҳикматулло рақами 1 рақами 3 2900 ҷамъи 4400 мекунем. Ол 1 минут шерина. 2900 ҷамъи 4400. 7300 меша. 7100 нуна шерина. Мерем далши. Рақамо 12. Акай Дилшод рақами 4. Акаҷони ман 400 рубл гардон. Акай Тигрҷон 1 минут шерина. Акай Диловар рақами 7 рақами 5. Ракета шерина. Мерем далши. Акай Раҷабов ҳард рақамот пафтура шерина. Акай Раҷабов ҳард рақамот пафтура акаҷон. Пафтур боша акай Раҷабҷон 950 хай го 50 дур яка. Рақами 62 200 мепартем хай мерем далши. Акай Диловар 800 рубли дигар намуна. Чанд сум партум така 6 сум партум. Акай Ҳикматулло дар WhatsApp билез акаҷон 1100 рубли дигар 6 сум партум. Дар WhatsApp билез акаҷон ҳамада бурд бори ҳамада пешравӣ як за рақами ду мерем. Акай Тигрҷон як за сабр акаҷон рақам метун. Шон ҳама каса шон акаҷони ма. Бурд бори ва пешравитуна хоҳонем. Ау меге мерем гул барма аз замин аҷаб гули нозанин. Дид ки вайда хотир бай боз барма аз замин. Обод бошен шерина. Нар то бидон рақами 1 мерем. Рақами 2 як за рақами 2 мерем. Ҳама каса хушомадем. Гули реза кас ҳаймон оса хош миҷош биреза. Ана кимерем. Акай тепли мара парту 6000 шад. Акай Раҷабҷон хир минути 200 меша шерина ракета мекунем. Берем хай рақами 2 кафондан сар мекунем. Акай Диловарҷон омад ихтаж дадорум. Омада боша ау бугу мекафонум ша акай 6000 бира ош шо акай Ҳикматуллоҷон мерем далши. Рақами 2 11 рақами 3 омадам акай Дилшодҷон. Рақами 3 22 рақами 4 рақами 4 20 рақами 5 рақами 5 10 рақами 6 20 рақами 7 21 рақами 1 20 рақами 3 ошава рақами 4 мере шерпаранго ҳамада бурд бори ва ҳамада пешравӣ. Гул барма аз замин аҷаб гули нозанин. О акай Сафар ҳизмат боша. Акай Сафарҷон хушояка. Дид ки вазъиятҳо турбай боз заромад бар замин. Оша рақами 3 мега рақами 4 тутача хазин мере шерина. Бурд бори буд пешравӣ сон хоҳам акаҷони ма. Мерем далши рақами 3 рафта рақами 4. ай билада тараф мешавад. Акон дар ду тараф абрад аҷош монам бологи шамону бахшиш. Акай Ҳикматулло 1500 рубл бемуна. Акай Дилшод 300 рубл бемуна. Акай Диловарҷон 600 рубл бемуна. Акай Раҷаб 400 ракета шерина. Мерем далши. Акай Раҷабҷон ракета мекунем рақами 4. Рақами 4 21 рақами 5 11. Акай Раҷаб 300 рубли дигар мемуна шерина.
رقمی 6 خیلی 50 داشته 400 روبل دیگر اومد که 400 روبل دیگر اومد تا بریم رقمی 6 50 اومد 100 سو کردم 20 رقمی 7 20 رقمی 1 20 رقمی 2 20 بچه 20 20 هم رقمی 3 20 اومد تا رقمی 4 21 خیرت بده رقمی 4 رقم 5 آش رقمی 4 مگه اکد شده گل برآمد از زمین عجب گلی نازنین دیدی که برای شما از بین برآمد از زمین اکی انا راجع وجود 50 کمونگی ما با 100 سو کردم اینجا نباید کردم 300 کمونگی موندن 400 رسید درجه بریم همه دا برد بولی و همه دا پشتوی همه کسا شما دوست آن باشید گیر دست دوست یک عروض بر خود گیر دیگری بر دوست آباد باشه شوید پرانگاه رقم 5 بریم همه کسا شما شروع نه این نرتون بدون او مگین اکی زنده باشه اکی با تو جان 1300 روبل نمونه اکی دلی شد انا 800 روبل نمونه اکی دلوار جان 400 روبل نمونه اکی عجب 100 روبل دیگر نمونه بریم همه کسا شما اکجانه ما رقمی 5 میکشیم رقمی 5 شده 11 رقمی 6 11 رقمی 7 21 رقمی 1 31 رقمی 2 10 رقمی 3 20 رقمی 4 22 برد رقمی 1 آشما رقمی 2 رفتیم او بگیم شروع نه هر کی ما رو یاد کرد از عمرش برخوردار بود خودتان دوستان را گم نکنید دوستانی بهتر ما را گم نکنید در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنید و کسان را گم نکنید ای جانانه با حال سرگوش و فیس ای اکلی وطا زنده و شکر شما دید همه کسا شما دید ای لبتان بینه هم اکلی رقمی در رفتیم اکل عجب و جو شیپانان او اکل دلوار جو شیپانان 100 روبل دیگر اونا اکل دلشو شیپانان 700 روبل دیگر اونا اکل با 1700 روبل دیگر اونا بریم درش رقمی 2 رقمی 2 10 رقمی 3 10 رقمی 4 10 رقمی 5 21 رقمی 6 22 رقمی 7 شدنر 12 رقمی 1 باشه کجا ما 11 رقمی 6 آشا رقمی 7 بریم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وحدت‌ها از بین باز درآمد بر زمین آباد سربلند خانه آباد شد آشا رقمی 6 بریم او میگه شوید پرانگاه 2 گل گابید رقمی 6 رقمی 7 بریم اکی تیگوجول من همجا اکی تیگوجول بریم رقمی 6 رقمی 7 بریم اکی تیگوجول همجا اکی همدانی جوی خلداری اکی همدانی رقمی خالی نیست شدنه که مشم اکی صبر کنیم صبر کنیم مشم اکی ما همه کسا شما دید اولا اکی اوچیت هم اکی تیگر اگر بوشم اکی بریم اکی مطلوجان شیرپانان 1500 روبل اکی دلیشون شیرپانان 600 روبل اکی دلوار او اکی عجب 400 روبل کارت دوازی بریم درش رقمی 7 همه کسا شما دید 7 12 اولی مشم اکی ما 1 20 رقمی 2 10 رقمی 3 10 رقمی 4 11 رقمی 5 22 رقمی 6 20 رقمی 5 با 20 آشا اکی دلوار اکی دلوار جو آشا شده رقمی 5 نمیدیم رقمی 6 آباد باشه شوید پرانگاه آباد و سربلند باشه او مگه میریم گلی تیرزر کس همون باز کرد خوش اینجاشون برزد ای زنده باشه شوید پرانگاه دو کام باشه دیگر دست دو جا عروض بر خود دیگری بر دوست دو دولی گرد نیست دو دخواهی یا دو دخواهی 5 6 رفتیم اینا دو گل کردیم ما اینا درک گلی کردیم انا کمی اکل جوجون شیپانان 100 روبل دیگر ایمیل اکل دلوار جون 400 دیگر ایمیل اکل دلشو جون 500 دیگر ایمیل اکل گواتو جون 1400 انا 500 و 1300 روبل دیگر اومد بریم رقمی 6 رقمی 6 20 رقمی 7 12 رقمی 1 20 رقمی 2 10 رقمی 3 22 رقمی 4 10 رقمی 5 11 رقمی 3 آشا رقمی 4 رفتیم
آباد باشه شیر پلنگا آباد باشه شیرنا گلی تریزر کس همون اصلا خوش میگه شما بریزن تریزر میریم و کمی طور همه کسک شده هر جا سفر داری قربانی سرت گردم قربانی سرت گردم آباد سربلند خانه آباد باشه میریم نه تو میدون اون میگه شیرنا همه کسک شده توتاون دوستان گونه کنه دوستان مهربان گونه کنه در جهان به دوست بودن مشکل وقت مشکلاتان کرد کسان گونه کنه اکر جواب او اکر دلو اجو 200 روبل دیگر اکر دلو شد 500 داشتی 300 روبل دیگر اتو 400 روبل بخشش اکر حکمت الله 1700 روبل دیگر میرن دالش رقم 4 20 رقم 5 20 رقم 6 22 رقم 7 11 رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 اما اکر کدوم bu رقم küçük رقم 6 رقم 7 میره دالشی و 22 رقم 6 زد اون میگه شیر پلنگو همه دا بوری و همه دا پشتراوی خواهنوی آباد سربلند باشه دوست آن باشه تگیره دست دوست نکرو برکت گیره دیگری بردوست این نه کمیون شیر پلنگو هر کمو رو یاد کرد از اونوش برکتار بود ای زنده و سربلند اونو آباد باشه شیره رفتیم دالش رقم 7 ای مایله ای اوجه اکر جون پوشوندگیش عید و بکشن توش شکر ما اکر جا 400 روبل دیگر نونا اکر دیلو جون 200 داشی آد نمونا اکر دیل شد 400 داشی 300 نمونا اکر یک مطلو 1500 روبل دیگر نونا عید و بکشن شا رقمی 7 31 رقمی 1 22 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 21 بور رقمی 7 رقمی اگر که 7 اکر دیلوار جوک اشک چاشیره ها زد میریم رقمی 1 ها دا بوری و همه دا پیشتر شیره دوست آن باشه که گیره دست دوست یک عروض برخون گیره دیگری بردوست آباد باشه شیره این نه تونور شیره پلنگو این اکی میریم رقمی 1 2 گوی بدون اکر صفحه جا سوی به رقم خود بگه اکر گوی شیره ای بله گویش کس یک اخیر اکر بگه شیره اخیر اکر اجاب 200 اکر دیلو اجاب 400 اکر دیل شد 200 اکر یک مطلو 1300 میرن دارش رقمی 1 11 رقمی 2 10 رقمی 3 20 رقمی 4 10 رقمی 5 12 رقمی 6 21 رقمی 7 22 7 اوش چاکر دیلو اجاب میرن دارش رقمی 1 ای اکر دیلو او میگه شیره آبادی سربلندی خانوادی او انا ها گل برام از زمین عجب گلی نوزمین دید که باید هم از بینه باز برام از زمین زنده و سربلند و خانواد باشه شیرینه هر کی ما رو یاد کرد از اونش برخدار بود به نظر هست اما اکای تیگر همجا اکای تیگر اگر نداره اما اکای که حافظه رقم 1 میریم اکای که مطلوب شیر 50100 روبل اکای دیل شد شیر اکای دیل شد 100 روبل اکای دیل واجون 400 شیره 800 روبل اونا اکای رجا شیر 50 آد نمونا اکای اضافه شد بعد یک خود نظر تکر رقم 1 21 رقم 2 10 رقم 3 21 رقم 4 20 رقم 5 20 رقم 6 تا اکای زاجو رقم کنیم 22 رقم 7 22 برام بدون 300 روبلی اکای زاجو که اگر دوباره سوی بشنگه بعد دوباره همین 6 2 اکتا علی بریم برای 300 روبلی شیر پلنگو رقم 6 رقم 7 بریم برای دروهو رقم 1 3 درو اکای مطلوب 1 3 درو وارد شیرینه بله اکای دیل شد 4 درو وارد اکای دیل شد 4 درو وارد بله رقم 2 5 5 کی بود اکای دیل وارد اکای راجع 2 درو وارد اکای راجع 2 درو وارد اکای دیل وارد 5 میگی دوباره شیرینه اکای دیل وارد همینجا اسی شیر پلنگ بریم او میگیم سوی 5 اکای دیل وارد
رقم 5 مخولی مونده اکای کی 5 میگه دوباره 300 روبلا بریم او میگه شروع نه 6 7 رقم 7 بریم تو اکای دیگه واردو همونجا هست می اکجا یک رقم 5 مخولی مونده دوباره 300 روبلا بار همه شی پلنگو دوباره 300 روبلا رقم 5 مخولی تو اکو باشه میگه رقم 5 هیچ خلاص 5 اکای مثلا 5 بگی اومد اکای دیل شد 600 وقتی پارتی پول داد ها 5 بگی سوی بجوش 5 بگی اکای دیل واجو اکای پیش که وقتی 5 سوی بگی رقم یک کسی اکای وقتی 500 روبل دیگه اونا رقم 4 اکای دیل شد شه 5 100 دوشی وقتی 600 پارتی 600 پارتی 400 دیگه اونا انا رقم ده اکای رجب و شه 5 خیلی 300 پارتی اکای دیل وار 500 روبل دیگه اونا بریم اکای ایزاجو رکت هم که بعد همین بعد بازی رقم میده در بازی پلاسو اخطاری و اکای که اگر از پاس کنه بریم رقم 7 زراگیر او 1800 رقم 7 20 6 3 اوکی 500 اکا میگه 6 3 500 اوکی شدنا اوکی بده رقم 1 20 رقم 2 22 رقم 3 10 رقم 4 21 رقم 5 12 رقم 6 11 رقم 2 شما رقم 3 میریم اش شما رقم 2 را میگیم گل تریزا کس همونو خوش رو تریزا او انا اکا ایزاد همجا اکا ایزاد رقم 2 زمین و رقم 3 کو اکا ایزاد جا دو را پاس بکشه نه دا بولو پلاسو اش وروچاک نکره سوخیا وروچاک اکا راجا اکا ایزاد همجا اکا ایزاد 500 مدا 2 5 رفتگی نه 6 3 رفتگی یک کدر تمام یک کدر رفتگی باشه هول 500 اتوماتیک زدش تمام گپ تمام حالا کمی اکای زدم همینجا هست میشه اکای مطلب 500 داشتی انا 800 میکنه شیدن 300 میپرتاتا اکای دیلشو شیر پلان 300 میمونه اکای دیلوار 300 میمونه اکای راجع 300 مینوس بودی 1000 میشه 300 مینوس کنیم انا اوشاکای اکای راجع دو را پاس میکشه کو اکای راجع بونه زکات دو را پاس میکنی بگیرش بتش کتاب تمخیش کنیست اکا دو را کمه درا دو خولی شد دو نگیره براوتا اکل اجاو 800 میون اگر اکجا من درا هم سوی بشود گیری پارتو به درا هم سوی بشوتیم دا اکل اجاو سوی اکل ایزادا اما اکل کمه پل پارتو دب دای اکل اجاو جو ختن 100 میونا اکل ایزاد رقم درا متم شرینا و اکل پل پارتو دب پل شما اکل ایزاد درا متم 500 روبل میمونا اکل ایزاد اومد اکل ایزاد او رقم 3 21 رقم 4 20 رقم 5 10 رقم 6 33 رقم 7 11 رقم 1 10 رقم 10 کیزاد 11 رقم 6 او شما رقم 7 رقم ای بگردی لاله بی جان بله رقم 6 زمین و رقم 7 همه دا بود بوری بود همه دا پیشنه رقم دونه با اوش شما ایمایل اوش شما بله زنده باشین شیپارگو همه دا بود بوری با همه دا پیشنه شما خبر مکجانه ما یول برای ما از زمین نگیم عجب گویم نوزمین این دقیقه بازمین بود ما از زمین
شش رقم 7 رفتیم. آباد سربلند و خانه آباد شهر ما تو در این خانه مبارک شد. اکای زاجو شیپالان 400 روبل اونا اکای رجبجو 1400 روبل 900 داشتی. اکای دیلوار شیپالان اختیاملا 300 داشت که جنما 100 روبل دیگر. اکای دیشو 200 روبل دیگر. اکای مطلب 600 روبل دیگر. میره رقمی 7 اکای دیلوار مو 22 بعد نیست رقم 1 21 پرید автоматик رقمی 2 20 پرید رقمی 3 10 رقمی 4 10 رقمی 5 22 او رقمی 6 11 برادرها مرحمت با 300 برابر موافق طلب بچهای برادرها برش رسد میریم رقمی 1 برادرها مرحمت برش کجانه رقمی 7 رقمی 5 اکود سمیلا 6 دومد سمیلا 1 3 دومد اینا 1 3 دومد اکاد شد 4 دومد میره درشی اکاد شد 4 اکاد مطلب 1 3 اکاد جواب رقمی 2 اکاد ازاجون دو میگه شنا او میگیم اکاد ازاجون همجا شنا دورا دوباره میگیره خیلی ما اکاد ازاجون دورا گیره تمام در اکاد فقط دو اختا شنا میریم کس میدن 1800 رو اوش جون شما گل تریزا کس همون نسنا خوش میجوش بریزا او میگه دارشه اصلا که من شمی تو سهر شد کفتری سیپه ازانا لگه شد و خیلی با هم در جویا باشه و کفتر و داره بیچوشه ها میگه دارشی پدر شما دستو مایب شده حالا که میریم سه جورا حکم بودیم تریکا بازی کلکم بودیم دویدیم کازینو رسیدیم اما که میریم دالشی همه دا بود بولیم همه دا پیشتر کجونیم میریم دالشی بولش میشه رقمی چند شو یک میریم رقمی 4 اکای دیلو شد اکای دیلو شد 100 رکت میکنه اکای مطلب آمشیم اکای رجب و شیپالانجون 1100 میمونه تا اکای ازاجون 100 روبل دیگر میمونه 100 روبل دیگر میریم خاکا یک 600 اوکی 1800 ویگل شیپالانگو 500 بریم 3 و 6 500 اوکی شدای یک 600 اوکی بوده 500 بریم اوکی اکای مطلب اکای مطلب یک 6 جواب شده کفونو اکای مطلب جواب 6 شده ها باشه بکفونیم بریم ویگلش 1800 اکای یک جواب اکای مطلب جواب اکای مطلب جواب میتونم اکای مطلب 3 و 6 اوکی 500 اوکی اکای رجب و خجون او کو 500 اوکی اوکی بذار رقم 1 10 رقم 2 21 رقم 3 20 رقم 4 22 اکای شده رقم 5 21 رقم 6 10 رقم 7 باشه 20 رقم 4 اوشاگا رقم 5 همه دا بود بولی همه پیشایی اکای دیشوری اوشا 1800 بود همه کسا خشان شده دوست اون بود که گیره دست دوست یک عروض برخود گیره دیگری بردوست همه اکای باتیجا پاپور بوداش میگه شده میره زنده و سربلند خانواد بشین همه دا بود بولی با همه دا پیشایی او میگه شده زنده باشه شده دوست اون باشه که گیره دست دوست رقم 5 میره دمشی اما که شعر نه اکای ایزا تیمور میمونه او اوش در اکای صدقه اکای عجب تیمور میمونه حضور او اوش شعر داره اکای دلوار میمونه 100 مینوس بشه اکای دلوار جان 100 مینوس بشه
Акай Дилшод 100 минус бидӣ 1600 рубл мемошенад. Акай Игматоҷон ракета мекунад. Мерен далаш загира ошиҷон шавад. Рафтем рақами 5. Рақами 5 20. Рақами 6 20. Рақами 7 23. Рақами 1 11. Рақами 2 11. Рақами 3 21. Рақами 4 20. Рақами 7 ош шавад. Рақами 1 рақами диловар мегем. Гилит тиреза. Акай Изаҷон пафтор рақами дишена. Ҳафза рақами 1 мерем. Ҳамада бурд бориб. Ҳамада пешравӣ. Обод ду сарбаланд. Хона обод бошем шӯна. Ҳар шуморо ёд кард аз умр бахтидор бод. Акай Изаҷон пафтор акаҷон. Агин. Отавонен дӯстор гунакунем. Ана акӣ мерем. Опа. Пафтор бия. Акай Игматло 500 пар туфти ака. 100 рубли дигар мумна. Акай Дилшод Шерпаланҷон 1500 рубли дигар мумна. Акай Диловарҷон Шерпалан 300 рубли дигар мумна. Акай Раҷабов 1000 дошт акаҷон 100 рубли дигар мумна. Акай Иззат Шерпалан 1000 пар туфти 100 рубли дигар мумна ака. Мерем ҳамада бурд бориб ҳамада пешравӣ. Рақами 1 10. Рақами 2 12. Рақами 3 20. Рақами 4 31. Рақами 5 22. Рақами 6 11. Рақами 7 20. Рақами 4 ба 31 ош шавад. Рақами 5 мерем далшид. Мегем шерона. Гилит реза. Акай саймон носка. Хошми бошон буреза. Зинда ва сарбаланд боша фаълон. Дӯстони меҳрубон зинда кунед. Бурд бориб пеш равед. Мерем даш. Ана акай рақами 4 рақами 5 рафтем. Зинда бошен Шерпаланго. Акай Игматло минуси 100 мешавад акаҷонима. Акай Дилшоҷон Шерпалан 2000 од мемона. Акай Диловар 100 мемона. Акай Раҷабов 800 мемона. Акай Изаҷон 800 мемона. Мерем далаши боша рақами 5. Рақами 5 шерда 20. Рақами 6 20. Рақами 7 21. Рақами 1 11. Рақами 2 12. Рақами 3 10. Рақами 4 ана ҳабо 22. Оши чава акаҷон 4 22 таза рақами 5 мерем. Далиши бол. Акай Игматоҷон пафтори шеда. Опо брадбол пафтор ми. Мерем далиши. Акай Игматоҷон пафтори шака. Мерем далиши. Пафтор минуси 100 акаҷон ракета кадар мегирем хай. 4 рақами 5 рафтем далиши. Гилит реза. Саймон носка. Хошми дош реза. Акай акаҷонима мерем далиши. Мегем. Зинда бошен Шерпаланго. Акай Игматло Шерпалан хитаёна минуси 300. Акай Дилшоҷон Шерпалан хитаёна 2500 ош шавад. Акай Диловарҷон хитаёна минуси 100 акаҷонима. Акай Раҷабов Шерпаланҷон мемонад 700 рубли шерда. Акай Изаҷон хитаёна 700 рубли дигар. Мерем далиши болиши менши. Рақами 5 11. Рақами 6 21. Рақами 7 11. Рақами 1 10. Рақами 2 21. Рақами 3 22. Рақами 4 10. Рақами 3 ош рақами 4 мерем. Акай Диловарҷон пафтори шеда. Рақами 3 ош шавад. Рақами 4 мерем. Акай Диловарҷон пафтори шеда. Мерем гул барома аз замин аҷаб гули нозанин дид ки вазатҳо вазмин боз омад аз замин. Акай Игматло бигем 200 рубл дошти карта зад мерем далши. Акай Диловарҷон 76 пафтори шеда. Ако 76. Акай Диловарҷон 75 бахшиш. 75 шуд. Акай Диловарҷон 75 пафтор ака. Ма пас гуфта. Акай Диловарҷон шеда 1000 ама омади бозӣ кардиб. Дар бармон шеда зинда ва сарбаланд бош акаҷон.
شما در کار ساعت آباد باشی نبودش تو پناه بدید راجع آباد باشه خیلی اکو 75 خودش مرحمت اکای مطلوب 200 600 روبل ماشینا اکای دیشو 2400 روبل ماشینا اکای دیلو 850 شما در کار ساعت اکای راجع 700 600 روبل ماشینا اکای زاجو 700 600 روبل منا 75 اون کس میگه رقم بزرگ شیرنا اکای دیشو 7 گرفت نه اکای دیشو 7 4 گرفت 2300 شون رقمنا کو رقم 5 جایش کنه سخت بگیریم بریم شد خطا دامون شدن اگه این اکای راجع 5 گرفت اکای راجع 50 تا 500 روبل دیگه شینا او میگه میریم 5 گرفت اونجا تا 5 اکای راجع گرفت رقم 4 21 رقم 5 22 رقم 6 20 رقم 7 20 رقم 1 31 رقم 2 22 در رقم 3 برای گاید دا رقم 1 در رقم 2 میریم او میگه شیر پلنگو همه دا بود بوری و همه دا پیشروی شما در رقم ساخته آباد سروالا باشین این نکن بینو بریم دلشی بولشیم منشی شیره در هر کی ما رو یاد کرد از امروز با خدا و شاطانه دوستان رو گونه کنه دوستان مهربان رو گونه کنه در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنید و کسان رو گونه کنید میره با کجان ما رقمی دل آش جان شد کجان ما زندگی ها میگه شیرپرنگو همه در بود باری و همه در پیشروی اکی ایزد شیرپرنگ اختیان 600 داشتی 500 اکی رجا و شیرپرنگ اختیان اکی 300 اکی دلیشو دوناتا 2100 اکی حکمت دوناتا 1000 میرین دلش رقمی دل رقمی دل 20 رقمی 3 22 رقمی 4 20 رقم 5 20 رقم 6 10 رقم 7 21 رقم 1 22 اکوی بالا درو مرحمت 300 رفتیم در رقم جنوم صدقه بالا میدریم 300 شروع نر بالا میدریم رقم جنوم ما بالا درو مرحمت رقم 1 رقم 3 میریم دالشی اکای راجع رقم 65 درو ورده گپ تموم 65 درو ماد 74 درو ماد اکای زد درو ورد اکای زد جون درو ورده رقم صدقه اکای راجع 65 درو ورده کجون ما اکای دل شد 74 درو ورد 1800 رو کس بده خوش جون شاشه فلانگو اما که گپ دیگه که یکم کدوم شوند یکم دنی شوند سیا کجون یک دنی شوند علاقه سنی شوند رقم کول میریم پراوینا پراوینا کجون ما میریم دالشی گلت رeza یک کس همون نفنا یک پوش میدوشم برeza آبادی سربالام باشه کجون ما هر کی ما رو یاد کرد از اون وقت دار بود تاونه دوستان رو گذاشته دوستانی مهربان رو در جواب بده که مشکل آسان کرد کسان رو گذاشته میریم دالش کجون ما همه دا برد بوری همه دا پیشروی ای اکو هم سنی شون رقم 22 رقم 1 کجون او دو رقم 1 زده بودن و 31 او رقم 4 میریم برای کن گای رقم 1 زده بود میریم دالشی همه کسا شون در کار ساخته میریم دالشی رقمی ده اکای زجوری مرا میمونه 100 روبل دیگه اش رقمی 65 اکای رجب فیلم مرا میمونه اکای رجب جون 300 اکای تبکنیم اکای دلشو جون میمونه تا 1500 روبل دیگه اکا میره تمام گاب نیست اکو 1800 اوشا کات میزنه رقمی 4 یک 5 6 500 کشه 11 5 21 6 20 7 22 7 کی بود 1 20 2 اکای زد اوشا 30 رقم 3 20 رقم ده اکای زد اوشا کجا من دالش رقم 3 میلیون 22 را شکست کرد اکای را جوجو رقمات پافتور شینا اکای را جوجو رقمات پافتور شینا
میرین دالشی همه دا برد وری و همه دا پیش روی آباد باشین شده نه او میگم 6 5 پاترک هست این نه تو شده نه دو تا باشه که دست دوست یک عروض باشد بیاد دیگه بر دوست میریم همه خسته شما هر کی ما رو یاد کرد از اونش برخوردار بود یک ذره خیلی ذره کم سمینه اکه ایزاد اوش میگیم شاید همه خسته اکه را جواب جواب میشه پنجم پاترک اکه یک مطلب 800 اکه دیلی شد 1300 شدن اکه را جواب 700 شد اکه تمکنیم 500 میشه که جونی ما اکه ایزاد 1900 رو نمونه نره دالشی اکه را جواب 500 رکت رقم 3 21 ای بلده رقم 4 10 رقم 5 21 رقم 6 21 رقم 7 22 رقم 1 10 رقم 2 باشه که جون ما 11 رقم 7 اون شاید رقم 1 میریم اون میگه اکه جوجو پاسور که جون ما 500 پاسور او شده رقم میریم دالشی بولشی میش آباد سر بالا باشه شده دل برام از زمین عجب دلی نوزنی دلش تو دوام گل کرده دید که واسه شد بای باز آمد بر زمین ابو میگیم او میگیم پاسور که جوجو گمز رقم دیگه 7 رقم میگیم او اکه دل مراد علیک سلام شما در خجانی ما سوزش خوبه اکه سلامتی ها سوز این همان است شما در اکه سلامتی اکه ایزاد 1800 رو بود اکه رجاو مینوسی 200 رو بود اکه ترکنه اکه دل شد 700 رو بود 9300 داشتی اکه یک مطلب 600 رو بود دیگه اونها میره اکه سمیر علیک سلام شما در خجانی مجاز کنه رقم 1 20 رقم 2 11 رقم 3 20 اکه صبر میکنه حوز میشه اکه رقم 4 20 رقم 5 حوز خوله میشه رقم 23 رقم 6 20 رقم 7 20 رقم 5 او شما رقم 6 میریم اکه جونو ما کم فقط صبر میکنیم حوز خوله میشه شروع آباد سربلند و خاناباد میشه همه کسا خشان اکه جونو دوست آن باشه که گیر دست دوست یک عروض برخود بیاد دیگه بعد او اکه سفر خشان شده ای معنی اشا جو هستن اکه همه جاز میشه شده کم ترک صبر میکنیم حالی میشه اکه جونو ما 5 رقم 6 میریم اکه درختان اگه کسی رقمی کنم پس کنم بکنم مرحمت پس کنم اچه اصلا بازی کنم مکنه بازی کنم گریختم اکه ایزاجون 1700 روبل دیگر دونم اکه رجاو 200 مینوس بده اکه جون 200 روبل دیگر دونم انا اکه دیشوجون شیپا 1700 باشه 1500 روبل دیگر دونم اکه یک متوجون 400 روبل دیگر دونم بریم رقم 6 20 7 21 رقم 1 20 رقم 2 10 رقم 3 21 رقم 4 12 رقم 5 باشه که جون ما 11 21 پرید ورادروها مرحمت 300 روبلی نه ورا مدل 300 روبلی رقم 1 شروع همه دا برد بوری و همه دا پیشروی وراش رقم 7 رقم 3 مرحمت اکوی ورادرو 300 روبلی تو در اکادیون ساخت کتا تو دو درآمد 4 اکادیون شد رو ورد حال تو اکادیون سوم شد اکادیون زد اکادیون شد 4 اکادیون حکمت لو رقم اکادیون کو سویبو شما دارن گاب نیستن اکادیون رجاو 6 5 شما دارن اکادیون رجاو میریم دالشی بولشی میش اکادیون رجاو جون 6 5 دوباره مدرون شینا توتاونه دوستان رو گم نکنید سمیلا تمام اکادیون رجاو ته سمیلا 6 5 بود تمام اکادیون درو واردمش چون میریم دالشی بولشی میشی زدگیر اوش جا شاشه پلاگو 1800 او کاکی لودی اکای تیکا کاکی لودی همه دو اکای سمیلا هموش جدوری شدید اکای رسول جو اکای پولیس شده نیست اکجون صبر نکنه که بشه اکجون مکان صبر نکنه او چه اکتمه ویگیش 1800 زدگیر اوش شای اکای تیکا دکی جوری دیگه بعد 500 روبل هم تو میشه کی بریم دالشی اکه ایزاد 1400 روبل نونا اکه دیشو رقمی 4300 روبل نونا 1200 روبل 1500 داشتی اکه یک مطلوب 100 روبل نونا اکه رجاو 400 اکه تمکیبا بریم دالشی من قهرم اوخی 500 قهزو میشه با قهر میکنه بریم
خدا باشکر اکا تیک تاک جان زنده باشه سلامتی باشه شنا رقم 1 20 رقم 2 10 رقم 3 11 رقم 4 31 رقم 5 12 رقم 6 10 رقم 7 22 رقم 4 با 31 اوشا رقم 5 بریم او میگه اکر جوجو هر رقم پاسور شده میره گل بارمان از زمین عجب گلی نازنین دید که وزن ها تر بای باز درماد بر زمین آباد باشه شیطانگو ها و کسا شاد شده زنده باشه شده دوست آن باشه که گیره دست دوست یک عروض بر خود گیره دیگری بر دوست کو اکر جوجو شیطانگو شلمه که هر رقم پاسور شده میرین دلش آباد و سربالا باشه چون آشانگ رقم 5 رفتیم ها و کسا شاد شده دوست آن باشه که گیره دست دوست یک عروض بر خود گیره دیگری بر دوست ها اکر ازاجون گابنه اکا ازاجون 1300 شده اکا دلمرود همینجا اکا دلمرود نابات اختار 1300 اکا جوجون 600 رکتا انا اکا دلشود 1200 داشت 2800 شده اکا حکمت جون شیرپلان 100 رکتا میکنیم بعد همین خود رقم تو اکا دلمرود جون بعد همین خود رقم 5 21 رقم 6 20 رقم 7 12 10 2 22 3 20 4 10 اکا ازاجون اوشا رقم 2 رقم 3 بریم حالا اکا رقمش 5 6 پاس میکنیم 5 بالام برومادون اکا دلمرود رقم 6 میگیری شده داموزی پراستو نابات اختار با اکای سمیره با اکای کی بود اکا کسگار بود اصلا با اکا کمیل دست کردی اکا دلمرود 6 میگیری شده او میگیم او 6 که باشه رکت میکنیم یک سه پاس آن اکی یک سه پاس که اکی سمیر همجایی اکی دلمرود رکت میکنه هم اکی سخت شما کنیم ما دوست آن باشه که گیره دست دوست یک عروض برخود دیگه بر دوست اکی مسئول جون ما اکی جون ما شما اکی جون هزار آمد که مادی بودی کدی بود قبار ما بودی شده زنده باشه اکی رقمگی مرحمه یک سه خالی شد میرین دالشی آن اکی میره اکی را جواب جون رکت میکنیم 700 خود رقم مینوس میشه خود میره در رقم صدقه رقم 5 اکی را جواب اکای دیل شد رقمش چندی 7 رقم 4 اکا 2600 نشردار میریم دالشی بولشی میشی اکای تیک تاک رقم 3 اکا راکت میکنه شردار اکا جون 3 خدد اکای ایزاد رقم 2 اکای ایزاجون رقم 2 1300 داشت 1800 کارتا دبوزی میریم دالشی انا اکای را جابو رقم 5 اکا جون 100 روبل دیگر دونه میریم دالشی اکای دلمرود رقم 6 رکتا تا اکای متا جون خوبو خوش زاتا صدقه زنده و سربالا مش کومد بازی کردی جنگ دی بخل خیلی جنگ دی زنده و شکا جون نه او اکای متا گپ نگو توغرا میریم انا کی رقم یک کی میگیره اکای سمیر همجا اکای سمیر اکای دلمرود شوی پلا میونتا 500 روبل دیگر یک خوله مرحمت اومد اکا جون ما اکای تیک تاک باشه شیرپران 500 پار توتا 400 روبل دیگه شونه میرین دالشی یک کارگون خط باشه مرحمت اکای ایزاد یک گیر کرد همون اکای ایزاد یک ایخد شده اکای ایزاد جو 1700 نونه او اکای کارت کلاس شو اکا رقم 3 22 رقم 4 10 رقم 5 20 رقم 6 21 رقم 7 22 رقم 1 10 رقم 2 10 اکو واسه 300 روبل اکای کارت کلاس همه بوشید شبو نه سمادا بوری زنده باش اکای ما جو خوشحال اکا جو من نارد مکا میرم اکوی ما هم اکساک شونه واسه 300 روبل اکای تیک تاک 500 روبل کای کاکا واسه رقم 3 و رقم 7 مرحمت برادرها اکای دلشود چورا دروار اکای دلشود چورا دروار میریم
акай келаҷон зумесем холӣ мешава ку валадуро 300 рубли 600 рубли акай раҷаб 5 яхта шенар 6 ходиш пас мурмададу пас кардем як вара ду пас акай изад як мерем акай раҷабов 5 акай дилмурод 6 рақами ду ки мегӯяд навараи 300 рубла марҳамат рақами ду 3-4 мерем рақами ду ки мегӯяд шерпаланго гул баромад аз замин аҷаб гули нозанин риски вазиятҳо вазминай боз даромад бар замин акай келас ду навараи 300 рубла намегирӣ шейна акай дишо ду гирӣ ҳама пулши 5 соҳиби ду акай карта келас ду акай дишо гирифтад мерем хай ҳамада буд бориво ҳамада пешравӣ каси мезана ошва не акай тиктак хуб сад не ҳамиш хуб ки қарз дига намегида минусум ба басидо ҳама сад фоиз акай тиктаҷон шеда мерем давши ау меге мерем эфира фақат пеш кунед тамом дура гирифт акай карта келас эфита пеш шеда эфира пеш мешед паранҷо се нишона аз 4 мерем ҳамада буд бориво ҳамада пешравӣ ау меге шеда гили треза акай карта келаҷон принц гамон боз намекард ихтиёр шеда рақами 4 акай дилшод шерпаланҷон мемонад 2300 рубл гирифтан чиро метон акаҷон рақами 1 акай изад шерпаланҷон мемонад 1400 рубли дигар рақами 5 акай раҷабов шерпаланҷон мемонад 200 мепартой акай дилшод дилмурод 200 рубли дигар мемонад акай дилмурод 200 дигар мемонад акай дилшод рақами дурам гирифти 2000 од мемонад ка берем дарши ҳамада бурд бориво ҳамада пешравӣ шерпаланго каси мезана оши ҷоншон 1800 зинда боша карта келас рақами 4 21 рақами 5 11 рақами 6 20 рақами 7 11 рақами 1 20 ҷовидон ҳамун карта ба номи хима рақами 2 яке ҳама аҳмад мегам ма 2 10 ҳеҷ ка ҷовидон фоида ҳама аҳмад фоида мекард рақами 3 20 21 ошава ка мере дараша рақами 4 ау акай ошава мегем ҳама аҳмад мегам шерида мере дараша 14 рақами 5 мере гул баромад аз замин аҷаб гули нозанин риски вазиятҳо турбай боз даромад бар замин مرد همیشه کننده و دوست آن باشد که گیرد دست دوست یک عروس بر خود گیرد دیگر بر دوست آب باد باشه شیرینه هر کی ما رو یاد کرد از عمرش برخوردار بود آن از که 4 رقم 5 6 اکل از اونجا رکت شیرینه آن از که میرم اکل دلشود شیرپالان دلمرود 100 دونه اکل از اونجا 300 میپرت شیرینه اکل از اونجا 1200 میمونه акай тиктаҷон 300 мемонад акай дилшод 2000 3600 рубли дигар мемонад берем шабои хушай хобои хуш акай ватаҷон зинда бош акаҷон берем рақами 5 10 рақами 6 20 рақами 7 20 рақами 1 11 рақами 2 21 рақами 3 10 рақами 4 23 рақами 4 бо оши чарака дилшод мере дар рақами 5 ау меге шерпаланго ва караҷавҷон ки ҷоши акай раҷаву рақами 14 мерем рақами 5 ободи сарбаланд боша шерпаланго ҳамада бор бориво ҳамада пешравӣ дилла даво тар кардем кафон сар кардем ау меге мерем ҳар ки моро ёд кард аз умр бархудор буд то тавонем дӯстонро гум накунем мерем 14 рақами 5 рафтем акай раҷабҷон ҷо шуда акай раҷабу мерем ку ака пафто боша бу пафто акаҷоима мерем акай дилшодҷон 4000 акай тиктакҷон дар акам садқа 200
акаи Изаҷон 1000, акаи Дилмурод оо 3 касабар. Тамом. Акаи Дилшод қита мемона 1000 ғайр аю каса. Акаи Дилшод пам. Акаи Раҷабов куҷоиши акаи Раҷабов? мерем. Ҳамин худобой набоша пас мева. Рақами 5 11, рақами 6 21, рақами 7 10, рақами 1 10, рақами 2 21, рақами 3 33, рақами 4 10, рақами 3 ошава, рақами шумо рафтем. Шукр акай Самир ҳамиҷа акай Раҷабов нести? Акай Самир бе рақам метавӣ. Место акаҷон. Акай Раҷабов ҳамиҷа акай Раҷабов. Акаҷони ма 4 шуд ҳамиҷа ҳаст акаҷон нести авоз акаҷони ма. Се рақами 4 мера ҳамада бур бори ва ҳамада пешравӣ. Мерем далиши болиши менши. Обод боша шер паранго ҳама шумо акай тикка ошшавдем. Мерем далиши ҳамада бур бори ва ҳамада пешравӣ. Ау мегӯем шерона 6 тамом гап нест. Акай Раҷабов акай Самир рақами 5 мегирӣ акаҷон. Акай Самир рақами 5 мегирӣ. Акай Дилшод 800 рубл мемона. Акай Тиктак 700 рубл мемона. Акай Иззат шерпалан 800 рубл мемона. Акай Раҷабов шерпаланҷон неста пас мекунем. Акай Самир 5 ахир ракета мекунем шернар. Акай Самир рақами 5 ракета мекунем. Акай Дилшод шерпаланҷон акай Дилмурод ракета мекунем. Ако як та ракета мекунем мемиё. Ау мегирем. Мерем далиши вака шамони бахма карбаса варда. Ана ки мерем. Акаҷон ку ракета мекунем. Акай Самирҷон акай Дилмурод куҷоше? Акай Дилмурод 300 500 200 дига шуна. Акай Самирҷон куҷоше ака? Акай Самир ҳера акао мефарсен шерона акай Самирҷон мепартен шерпалан. Мерем ҳамада бурд бори ва ҳамада пешравӣ. Акай Самир мепартен. Мерем рақами 4 рақами 4 20, рақами 5 рақами 5 12, рақами 6 рақами 6 22, рақами 7 21, рақами 1 20, рақами 2 10, рақами 3 20. ана ака кадо бу рақами 6 рақами 7 мерем. Ау мегӯем шерпаланго. хушома ҳама каса хушома акаҷон. Ако 6 рақами 7 мерем. Ку акаҷони ма куҷоше шерпаланго акай Самирҷон куҷоши? Омад акай Самирҷон 500 500 пул дома рақами 6 рақами 7 рафтем. Зибарда ол сар кадем касонкахона сар кадем. Ободи сарбаланду хонобод бошем. Туи дар ин хона муборак шавад. Ау мегӯем мерем далиши. Дӯст он бошад ки гирад дасти дӯст як арӯз бар худ гирад дигаре бар дӯст. Мерем далиши акаҷони ма рақами 7. ана акай Дилмурод акай Дилмуродҷон шерпалан мемонад 700 рубли дигар. Акай Самир мемонад 400 рубли дигар. Акай Иззат мемонад 700 рубли 600 рубли дигар. Акай Тиктак мемонад 600 рубли дигар. Акай Дилшод мемонад 600 рубли дигар. Мерем далиши рақами 7.
11 رقم 1 10 رقم 2 20 رقم 3 12 رقم 4 20 رقم 5 11 رقم 6 20 انا کاک جانم بور رقم کشید 20 20 20 پرید برای 200 روبل مرحمت اکوی برادر رو برای میدونیم 200 روبل اون مگه من دانش اکوی برادر رو رفتیم برایش رقم 2 رقم 4 رقم 6 اکای دیشو 7 درو میرین دانش اکو 7 درو مات اکای دیشو 7 درو برای شرینر میرین دانشی hoş کردی یک پاس کار اکای کارت کلاس یک درو واردای کلاس یک میرین دانشی سیو پان اکای تیک تاک سه درو رقم 5 اکای سمیر 5 1200 اوشوا اکای کلاجو رکت میکنیم اکای کلاس دوستان پارتنریم درگیر اوشوا کجا ما 1200 بود همه دا بود بوری ما همه دا نه این عمر چی شد 1200 بود میریم اکایون ما و بود باشه شد پالانگا رقم 3 رفته رقمی 7 اکای دل شد اکایون ما 400 روبل دیگر اکای کلاس 200 اکای تیک تاک جو شد پالان ختم اونا انا 400 روبل دیگر اکای سرمجو ختم اونا 200 روبل دیگر میره دالشی اکای کلاجون کجوشی شینا اکای کلاجون کجوشی شیر پالانگ میریم کس میرزا اوشو 1200 روبل اکای کلاجون پارتیم اکای کلاس 1200 اگر اوشی جون شوا اوکو کلاس زنده باشه اکای سمی جون بخو که دفعه دا میکنیم پارتوین اوکو کلاس کجاش دیمی رقم 1 رفتم میپرتم میز رفتم میپرتم کجا رفت اکای کلاس کجا رفت شینا یا اکای داز بیلمان کجا میشه شینا داز بیلمان بود رو پارتو می اکای کلاس رو باطل اگه بودا کن چه اکویا که کمه گر شینا اکویا که دکی سوکنم میرم اکادمی که دکی سوکن شینا اکا همین قودام تراش دا کسی اکا بخدود همین حرمت مردم رو نمیدونیم با نمی خدام اکا دلشو جا که اکا کجا نمیم مثلا 200 روبل دیگر میرم دارشی اکا دلشو گرفتش رقم 3 22 رقم 4 20 رقم 5 20 رقم 6 11 رقم 7 رقم باتن گودک بوز میکنی 20 طبعا چه رقم 1 20 رقم 2 33 اوش اکای زد میریم دارشه رقم 1 میریم همه دا برد بوری و همه دا پیشروی رفتیم 2 رقم 3 میریم همه کفاق شما کجا ندا همون بگه میریم اکای زاجو اوش چهارش 1200 روبل این نرد بینم همون بگیم برد بوری و پیشروی خوبون همه کسا اوش اکای بگیم
میگیم همه تا بود بوری این نه کمیون او میگیم گل برمات از زمین عجب گلی نازنین دید که مذهب البته باز درمات بر زمین حالا که میگیم اکای 7 و 4 اکای دلیشاجون او میشه اکای تیتاجون 400 شیپاران 300 روبل دیگر اونا اکای زاد دابوزی پراسود پاس کاگینس شوخون 1600 روبل اکای سامیجون 100 روبل اکای دیلمروش 800 روبل نوناکا بریم دارش رقمی 3 یک پاس آنها به 3 دابوزی پراسود که میگه شیرپالانگو دابوزی پراسود اکای تیک تاک از یار رقم اکای تیک تاک کامتون تا اکای تیک تاک یک کامتون شیرنا دابوزی پراسوی او یک میره رقم 3 یک تایش کردی رقم 3 20 رقم 4 22 رقم 5 22 رقم 6 20 رقم 7 10 رقم 1 21 رقم 2 20 برادرو مرحمه 300 روبلی میرین دارشی برادرو 300 روبلی نگیر ساتاکا برادر 4 پاند میرین نخود 300 6 دونمات 7 دونمات اکای زد داره دروارده میریم رقم 1 رقم 3 یک 3 خوله مرحمه شده رقم 1 3 اکی یک خوله ایو اکای تیتاک سر میگیره اکا جون او اکای تیگو یک اگیریم تای سه سوی بشگیری اکای تیگو جون دابوزی پلاسان یک اکده داباره ما اکده سه سوی بشگیری شده سه سوی بشگیری 1800 روبل کسی مدر آش جون شما تمام گام مدر کدلی شد همه دا بود باری و همه دا پیش روی او نگه میریم خوش شما 1800 چون ایرقیم پا میریم خشانده همه کسا اکای تیکانگون یک خولی اکته هم دابوزی پراسوی هم داوراکا قبولش که میریم رقمی 700 روبل اکای دلی شد اکای دلی شد کسا 2000 مونده گشیرنار میریم اکای دلی شد ایجامه تا 700 روبل دیگر رقمی 6 اکای دلمرود اکای دلمرود جامه 300 روبل دیگر رقمی 2 اکای زد اکای 1300 روبل دیگر انا کی درو مگو اکای تیک تاک شیرپاران خطا او میمونه اکای تیگر بس سر پاتو میریم دارسی اکای تیک تاک او اوشنیم اکای تیگر جو سر پاتو بیگیش 1800 اوش رقمی 5 10 رقمی 6 10 رقمی 7 10 رقمی 1 20 رقمی 2 22 رقمی 3 22 رقمی 4 22 و 600 روبلی صاحبو رقم مرحمت وراجان شده 600 روبلی کو اکویا میدونه دوای 600 روبلا ورا میدونه 600 روبلی شده رقمی 2 3 4 مرحمت ورادرو اکای دلیمون 6 اکای دلی شد 7 5 پاس اکای تیگوجه اکا دارم شینا 1 5 مرحمت اکا جانم رقم 1 5 اکای تیگر 1 اکای تیگر رقم 1 5 مو خوله دواره 600 روبلا کس میدونه اوش جون شا 5 اگه خسته میدونه شیرنا
акаҷонима 5 ягон кас намедурура. Мерем гул баромад аз замин, аҷаб гули нозанин, ризқи вазитҳо вазбинай, боз даромад ба замин. Ау боше, ау, акай тик-так 5 дурорда. Акай тик-так 5 гирифтак. Акай тик-так 600 мепард. Якин 5 гирифт акай тик-так. Акай тик-так 600 ракета мекунад шердан. Мерем далши. Ҳамада бурд борива, ҳамада пешравӣ. Ау мегем ако эфтират пеш мекунад шер. Парагоф игр 3600 рубл. Ҳамада бурд борив. Акай тигуҷон худид 100 мепард шердан. Яки холя так сразу хату. О, ака сразу хали бе ягон чафа тикаду. Мерем мепард акаҷонима картона мекунад шердан. Мерем ҳамада бурд борива, ҳамада пешравӣ. Мерем далши рақами 2 3 блин. Ду нишода рақами 3 мерем. Ду нишода рақами 3 мерем 3600 рубл акаҷонима. Рақам дра нишода 20 дра. Ау мегем гули треза каса мофа خوش می‌جوش برزد. آن اکنون میرم اکادمیما. رقمی 6 اکای دیلمرود. اکای دیلمرود جون 300 راکت میکنه شروینا. میریم. اکادمیما راکت میکنیم بوده دوام میتیم. اکای دیلمرود 300 راکت میکنیم. 300 راکت. رقمی 7 اکای دیلشود 700 دوری 100 روبل دیگه دونا. رقم 1 اکای تیگر نه 100 نپارتویا. رقمی 5 اکای تیک تاک آوشدیم. Акай тик-так оо шидем. Акай Дилмурод. Акай тигр на 100 мепартоя. Мерем мекафам я булгар. Рақами 6 300 мепартоя. Акай Дилшод 100 мондак давҷа. Акай тигр на 100 мепартоя. Акай тик-тана аминҷон акай тик-так оо шидем. Мерем вигр 3600. Кас меда ошва. 4 3 асми окей шида. Академия 4 саат смо кешида. Мерим мекафонем 7 6 асми окей. 4 7 6 асми окей 7 6. 7 6 7 6 7 6 окей шида. Ай рақами 3 мерим. Рақами 3. Истияк. Рақами 4. 10. Рақами 5. 11. Рақами 6. 11. Рақами 7. 11. Рақами 1. Як када парти буда. Акай тик-так ҳаминҷа акай тик-так. Акай тигр омад акай тигр. Акай тигр биёх ман павс рақами 1. 22. Рақами 2. 30 22 разад. Акай тигр охи медид ман мепавс акаҷонима кафоне ва худо да ҳаминҷа рақами 22 рақами 2 зад офида. 2 ба 30 зад ош акара мегем 3600 рубл. Ау мегем 2 ошава. Акай тик-так 70 акаҷонима. Мерем далши ҳамада бурд борива ҳамада пешравӣ. Накоминам. Ау мегем шерпараго 2 он 22 30 зад ош акай изат мегем. Мерем ҳамада бурд борив 6 пас. Акай Дилмурод 6 пас 300 мепартоем. Ако рақами 6 хониши марҳама. Акай Дилмуродҷон хушам акаҷонима. ин акай Дилмурод. Нар гавад акай Дилмуродҷон шерида хоб. Акай тик-так акай тугра акай Дилмуродҷон. Акай Дилшод шерпаранҷон. Айҷам агам акид дами 2000 таи партия мухи. 2000 таи партия 1900 мухи. 1900 мемона. Акай тик-так ракета мекунем. Акай изад 1300 дошти ҷамъи 3600. Меша 4000 4800 унака. Акай Самир рақами 5 акаҷон 300 рубл дига дона. Акай тигр ай рақами 1 6 кадомша мегири шернар. Акай тигрҷон ай рақами 1 6 кадомша мегири шерпаланд.
یک شش میریم. اکای تیگر رقم یک شش 400 روبل دیگر نمیشه 600 موندگی بود. اکای تیک تاک 300 پاورت 200 روبل دیگر شما میریم در شهر رقم 3. اکای تیک تاک اومد 200 روبل دیگر من رقم 3 10 رقم 4 12 رقم 5 20 رقم 6 20 رقم 7 11 رقم 1 20 رقم 2 11 انا کاک حجم من 20 20 20 11 پرید ای پرید واره بدون شی پالانگو 200 روبلی مرحمت اکرم برادرو مرحمت اکادون رقم 6 میره واره بدون 300 روبلی برادرو مرحمت واره رقم 5 رقم 6 رقم 1 کو اکا پاف توگا کدل مروجو 100 فرد اکادون 1000 امانتا خدای گمان لاکتاف تو میخنم اکادون تو میخنم به مه نمیشم اکادونوی ما واره بدون 200 روبلی صاحبو رقمو کجاشه اکای زاد اکای تیک تاک اکای دلشود 7 4 میریم اکای دلشود 7 4 اکای زاد اکای میده اکای تیک تاک اکای 3 میریم زدگی اوش جون شاشر پالانگو همه دا برد بوری و همه دا پیشروی خاص میدن اوشا دعوت اکای دلرو جون شبوی خوش اکجان ما دخو جون لوا بینی او 1200 اوشا زدگی رو میگیم دیما دا او پاک کنیم کفون از سال کنیم پنج شونگی رقم 6 میریم اکادمی ما همه دا برد بوری و همه دا پیشروی او میگیم میریم گلی تریزا کس مو بسنه خوش می جوشم بریزا او میگیم میریم انا که اکادمی ما پنج شونگی رقم 6 رقم 6 7 2 3 4 5 6 انا که میریم همینجا بخیرم خوبش آجا ایزن سرش اکای دلشود شیرپالان 1500 میمونه آبشی رقم میده اکای ایزاد شیرپالان 4600 میمونه اکای تیک تاک تا آب میمونه میریم کس میزن 1200 اوشا رقم 6 10 رقم 7 21 رقم 1 11 رقم 2 11 رقم 3 12 10 تا رقم 4 11 رقم 5 10 20 تا اما که کجانوی ما بور رقمی که شد همینجا 6 تا بدهی رقم 7 رقم 1 میریم پراویلا 21 پراویلا اوشا رقم 7200 رقم دیشود برین درشی گل برآمد از زمین عجب گلی نازنین دید که بعد ها از گل باز برآمد از زمین 7 رقم 1 میریم ای او میگه شد پلنگو همه دا برد زنده و شده دلش تمام 7 رقم 1 میریم گلی تریزا کس مو نوسونه خوش میجون تریزا او میگه میریم اکای تیک تاک راکت هم میشه اکای تیک تاک مو راکت هم میکنم میریم دانشی اکای کجوری ما اکای تیگر جون 200 اونا اکای سمی شیپران 200 اونا اکای ایزاد شیپران 4500 اونا اکای تیک تاک راکت اکای دلشود 2500 اونا که نه بخواه کارباسه ها کنشون اکای دلشود اکای تیک تاک جون راکت اکای تیک تاک 100 اونا آوشیم رقم 1 20 رقم 2 20 رقم 3 11 رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 21 انا کاک حجمه بول رقم 7 اوش شمالی رقم رقم 1 اکای تیک تاک با پافتوره حجمه 7 میره رقم 1 همه دا بوری و همه دا پیشروی
او میگه میره گل بارما از زمین عجب گل نوزاری دید که برکه برگه بگه رو هفت تا آش شما میگه مکدونی ما ای جانونه بهوش بس پاسو شکل تیک تاک حرکت میکنیم میره دارشی همه کسات شما مکدونی ما هر کی ما رو کرد از اونش برخدا رو میریم دارشی بولشی میشی اکای تیگر او اکجون اکای سمیر 100 روبل میمونا اکای زجون 4400 میمونا اکای تیک تاک اکای اکای نمرو 3000 2100 روبل دیگه دونا общий اکای تیک تاک اکای اکای تیک تاک 500 400 روبل دیگه شونا میریم دارشی رقم 1 10 رقم 2 11 رقم 3 10 رقم 4 20 رقم 5 11 رقم 6 21 رقم 7 بوشا 21 پرید وارا 300 رفتیم رقم 6 7 وارا کرد مرحمت وارا 300 روبری شد فرانگو میدونیم اکجونه ما وارا شد رقم 6 رقم 7 مرحمت اکجونه ما اکد دلی چور درو وارد وارا 300 روبلا چور درو مات میریم اکجونو چور درو مات شرینا دو درو مات یک درو مات میریم 3 و 5 اکای تیگر یک درو وارد اکای ایزاد درو وارد 3 و 5 اکای سمیر 5 نمود اکای سمیر کوز 5 سو بیش نگیره اکای سمیر جواب میتیم 5 دوای 300 روبلا میدونه شینا اکای سمیر جواب میتیم اکای سمیر 5 سو بیش خودش گیری کرد 5 سو بیش گیری کرد اکای تیک تاک سه بتون شینا تمام اکای تیک تاک سه بتون نه گیری اکای سوار بتون اوج سه زنگ شد اگر سو بیش نگیره ولی آباد باشه شیرپارنگو همه دا بود بوری و همه دا تشوی ها اکای سمیر اکی دفعش کن اکای تیکر اکای سه درو آدم همه اپتورش اکای سرماجو همه درو شیرنا ویگیش 1800 رو میریم داشت شیرپارنگو رکمی هفت همه دا بود بوری و همه دا تشوی خوهونی او میگه میره دارسی گل بارما از زمین عجب گلی نوزمین دید که بعد تو واسه بازم در زمین رقمی 4 درو اکای انا دلیشو 2600 اکای تیگر جو 300 نه پارتو شیرنا رقمی ده اکای ایزاد اکجونی ما 4100 نمونم اکای سمیر 200 رکت میکنی شیرنا میریم دارشی اکای سمیر 200 نه پارتو شیر پرانجو اکای تیک تاک تا 100 روبل دیگر میمونم میریم کس میزن آش جون شیر پرانگو 1800 روبل اکای سمیر 500 پارتا 300 روبل دیگر میمونم میریم دارشی کسی زد آش جون شیر پرانگو 1800 اکای سمیر اومد اکجون رقمی 7 10 رقم 1 22 رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 رقم 5 11 رقم 6 22 خودش شا ورا 900 روبلی رقم 2 میریم ورا 900 روبلی شد پرانگو تو اکجونه ما ورا رقم 1 رقم 6 ورا 900 کو هستای اون ورا دروی 900 روبلا ورا دروی 900 روبلا هستای اون کاست 5 پاس گاب نیست 5 پاس کار میریم ورا دروی 900 روبلا 7 آز کس توی بیش نگیره اکای تیک تاک 7 کو هولی سوی بیش نگیره اکای سمیر اکای سمیر نگو اکای دیل شجون کو برای اکجون 7 پاس میکنی شینا بتیم برام
اکای دلشاد جان منویسن شعرها. گلی گندم ای خدا دختری مردم. بله اکای سمیر اکای دلشاد منویسن. اکای دلشاد خوش 7 در آورده. اکای دلشاد 7 در آورده. اکای تیک تاک اینا 3 5 4 کدامش میگیروخی. اکای ایزاد всем привет سلام علیکم حامد 4 5 برا всем привет کد اکای خولش اخیز کد آدمای درون بگیرن شعرها. حالا آدمای درون بگیرن شعرها. آدمای درون اکای تیک تاک ادز 5 نخزه بریم. ها چموز میخیسه یه فکر. اکای ایزاد درام میگیره. اکای ایزاد اکای التماس این پاس میرسه شعر پلنگو. اکای تیک تاک میگیری 4 و 5 میته میره در اکای всем привет ورن صدر بلا که 4 و 5 میگیری شعر. اکای ایزاد در آورده. اکای ایزاد در آورد میرن دالشی. 4 پاپ کی میگیره. 4 پاپ صاحبش میگه 4 ما پاپ میگیرم. کی میگیره؟ ولی کو صاحبش 4 پاپ گفته سرکا جونای ما. 4 پاپ اکای تیک تاک سه در آورد. اکای تیک تاک سه در آورد. اکای تیک تاک رکت میکنه شعر. اکای ایزاد جان پول داره. اکای دلشاد رقم 7 بو پول داره. اکای تیک تاک سه رکتی 4 میگیره شعر. سرم هم سرم میگیره هم 4 پاپ میگیره که اکای التماس 4 پاپ گرفتیم. اکای انا دلشاد 4 پاپ گرفتیم که 5 холи мо марҳамат наваранд садрода рақами 5 холи аст. Акай всем привет бутун рақами 5 шена. Всем привет рақами 5 холи мо мегири шака давари 900 рубла. بگیری شکر بگی 5400 ویگش میمونه میره درشی. پاپ نروا بگی مدد 450 4 پاپ گیر شکر جو 5 холи мо شنا. 5 холи мо ака 5 холи акай всем привет агар ака ҷо жиланка боша бигирам бутем пака. ана рақам як нишона рақам ди картара мекашем. ку акай всем привет менависе. ана ака ҷонои ман ки боше рақам шӯ қадам мегирем. ای جان شاگردن میگیم بریم دلشی دلشی میشی. همه دا برد بوری و حالا نه دو همه شد شد نه. ها اکای سیم پری جان خیلی دکتر اکادمی ما مشغول شده جان مجبور نیست رکت سخت بریم. او میگیم راکو راکت هم میکنه با کارتر هم میکنیم. اکای تیکاجو خود انا داری چند سواری نه ساعت جمعی 450 1350 اکای تیک تاک 1200 پارتون شبکه. اما خیلی چون او 1250 1250 درجه داری 2 3 4 اکادمی ما ویگر شل پلنگو بلات اکو بیستی کارت دو طرف میگیری تمون باجا گپ میشید گپ میشید نمیخورید. ای ادلاش کیوال گم شد تمام عزیز سلام. اوه اکای سیو تمام всем привет هفتی شکا در رقم گوشینا رو میکنه گیستی ولی دستان واقعتیشی چطور سا و دیوارا ای دیگه خبلا اولا کجا معلومه ششه نه با دیوارا معلومه ششه کجا نه یک دو سه ای ها تنسی های میرم اکو راکت هم میکنه شروع راکت هم میکنه رقمی 7 اکای دلشاد تو خواهد 7 مینوس میکنه اکاجون 2600 داشتی میمونه 1700 رو بولد تو خواهد 6 ای 7 تویز رقمی ده اکای ایزاد 4100 داشت اکاجون 3300 نشیدن میریم درشی. نه 3200 اختویز 4100 اگر 4100 500 مینوس کنیم میشه 600 مینوس کنیم 100 رو 500 3200 اکای ایزاد 3200 رقمی سه اکای تیک تاک قطعی 4 پاپ گرفتین میشه اکای تیک تاک جان خیلی 900 جمعی 400 کنیم 900 جمعی 400 میشه 1300
1200 روی کدی آشنه اکای دلیشون اخیر 500 میشونم 1200 مرکب میریم اکو کس مثل شیر پلنگو 5000 4500 اوشوا زدگی را 5400 رو اوشوا یاسومی کی میره رقمی دقتی یا کدی یاسومی اوکی گفت یا بروشو بگم روی سوچ کنم اکای دلیشو 2600 1700 تو قای هفت اکای ایزاد 3200 مون اکای تیک تاک سر خطی 4 پاپ درواری 900 جمع 400 که 1300 داشتی 1200 پافتی اوشنیم با رقمی 4 اکای دلیشو مینوس کدوم میشه 1200 یک دو اوکی شده 7 3 اوکی خونده سه مفکر جون ما سه کی بود سه اکای 7 کی بود اکای دلیشو 7 3 اوکی اکای دلیشو 7 3 اوکی کردگار تمام کفون همه دا برد بوری و همه دا پیشروی رفتیم رقمی 2 خوندم 22 اکیمازوی خدا برون متگی رقمی 3 دا رقمی 4 4500 دیگه شاید 4 11 6 11 7 10 رقمی 1 10 آستانه کارتو بو رقمی 2 4500 اکای ایزاد او شوا 1000 شد اکای تیگر میشه اکای تیگر تو میشه مثل اکای داخل بمون شیر فلانجو کی باشی انا 3500 او شوا اکای میگه اکای تیگر خیلی بنوس 300 رو فراویلا بریم دارشی همه دا بود دوری و همه دا پیشوی درا او شنگه اکای پافتور میشه شینا پافتور میشه میریم دارشی اکای تیک تاک پافتور خجونی ما میریم همه دا بود دوری و همه دا پیشوی اوش ها ای او بود دوشن شیر پالانگو اکای ایزد اوشا میگیم میریم دارشی بولشی میشی آن اکای دیلی شد شیر پالانگو 1200 دوشی 1000 اود میمونا اکای تیک تاک راکت میکنیم اکای ایزد 3200 دوشی جمعی 3500 بشه 6700 6600 رو بودیم اکا 6600 رو بود اوشا اکای سمیر شیر پالان 200 رو بودیم اکا اکای تیگر شیر پالان 700 رو بودیم اکا اش 600 رو بودیم اکا میریم دارشی خیلی بزنم اوشا هم زدگیر اوشا میگه اکای تیک تاک خریش کنیم میگیم ایش پس نزنم میریم اکای تیک تاک پافتورا کجون 3200 جمعی 3500 6600 دوغری اکای ایزد 6600 دوری اکای دلی شد 1000 دوری اکا خیلی میریم دارشی اکای تیک تاک جون پافتور شیدن دیلمو دیر رفت دور رفت خیلی اکای تیک تاک جون دیلی تو دور آمد خیلی میرد دیلی تمه خیلی دور نروا دیلمو دیر رفت دور رفت میریم اکای تیک تاک جون پافتور شیدن رقمی 3 رقمی 3 21 رقمی 4 11 رقمی 5 11 رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 20 نباشه رقمی 2 10 21 وارش ما همه 300 روبلی میریم دلشی او میگه شیر پلنگو تو در این خانه مبارک شد وارش رقمی 3 و رقمی 7 نباشه 3 رقمی 4 میشه نه اکوی مرمرادرو مرحمت وارا میدونی 300 روبلی ای او کو اکادونو وارا میدونی ما خود سه وارا رقم بزن ها او شاو کاکا یک 6 2 4 5 خولیمون اکای زد اکای تیگر رقم 1 6 اکای دلشو رقم 4 ماشا که بگم نزنه اوخی رقم 5 اکای سمیر جان میدونی شیدا اکای سمیر جان میدونی شیدا اکای سمیر میرین دالشی بولشی منشی او مگه شیر پلنگو گلا دا او پاک کردن کفون از پاک کردن 5 اکای سمیر میدونی 5 مو خولی مو تمام همه خنگیرو 5 دوباره خوله
نه اوشگلی امیر پنج بیشتر رفت نمون بیست نوبه دیگه اکیس همه جا خوب خیسه تا شیده اکیس همه جا خوب خیلی همه سفید پنجا میریم اون بگه میریم همه درو نه ها اکو پنجا هیچ کنمه درو اکای پنجا پنج درو نداره ویگ تدور 500 میشه 5 хоримон 3 нишона аз 4 бинем 4 5 хоримон 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 1 2 3 мерем далши рақами да акаи ана рақами да акаи ки буд акаи зад акаи 6300 машинар акаи тигрҷон од номра шенар акаи дилшод ана 1200 рубли дига дона 1500 рубли ош чаваздага мегем мерем далиши рақами 4 20 5 6 22 рақами 7 11 рақами 1 21 рақами 2 20 рақами 3 11 рақами 6 ош чавакаи тигрҷо аз ҳамаи чавака мева рақами 7 ау мегем нар комил акаи тиктак рақами 370 ка акаи тиктак рақами 370 шайна мерем далиши гила даво та кадем капон капона сар кадем 6 нишон рақами 7 6 рақами 7 мерем акаи тигр ош чавака ау мегем 1500 рубл гила гили треза кас ҳамон рост куна хушмуҷош боза мерем далиши рақами 7 обод бошем 70 боша ка рақами 100 рубл акаи тиктакҷон мерем далиши ҳама каса хушодем акаи тиктак рақами ка боза давом метем ана акаи дилмурод шепаранҷо акаи дилшод шепаран 500 рубл мемона акаи тиктак акаи изад 6200 рубл мемона акаи самиҷон 100 мемона акаи тигр шепаранҷо 1300 рубл мемона акаи тиктак акаи тамекне боза давом метем шерона ҳамада бур борема ҳамада пешравӣ иҳи мегем мерем акаи тиктак ҷош акаи тиктак тиктаки ақрабак намегарда қафовах акаи тиктак 100 рубли дига дона 100 минус буди мерем рақами 7 21 рақами 1 21 рақами 2 10 рақами 3 10 рақами 4 10 рақами 5 22 рақами 6 12 рақами 5 ошу чарои акаи гуфт ина хело немуд 15 рақами 6 мерем ау мегем шепаранго ҳамада бурд борива ҳамада пешравӣ ош ҷош ака пайдави рафтем рақами 6 ҳама каса хушон шепаранго дӯст он боша ки гира дасти дӯст як арӯз бар худ гира дигари бар дӯст зиндаву сарбаланд хонаобод шакадима ҳармада бурд борӣ ва ҳеҷ халиша дугу рақами 5 буда мерем далиши ҳама каса хушон акадима дӯст он боша ки гира дасти дӯст рақами 5 мерем рақами 6 ау мегем шепаранго баъд ами картара наометиди карта шахсате мерем акаи тигрҷон 1300 доша 1100 акаи самиҷон 600 акаҷонима акаи изаҷон 6100 акаи тиктакҷон оо акаи дилшоҷон 300 мерем рақами 6 20 рақами 7 22 рақами 1 20 рақами 2 20 рақами 3 11 рақами 4 11 рақами 5 20 ако рақами 17 рақами 1 мерем акаи тиктак пафторака мерем далиши болиши менши ау мегем мерем картара алиш кенун
گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضع تو وزین باز درآمد از زمین او میگه میره شیپارنگو اومد دست کوتاه کنم اکا یک کوتاه اکای تیک تاک پافتور اکا جون بریم اکای تیک تاک پافتور میشیم نشد دستور چکیم دهی گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضع تو وزین باز درآمد بر زمین میریم دلشی بولشی منشی همه کرافتی هی یادم نچخت بکنم او میگه شیرینه گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضع تو تر بای باز درآمد بر زمین آباد باشین شیرینه آباد باشین تمام اکای تیک تاک پافتور باشه که تشکی بریم اکا جانم کمی چند زد یک دل سه چهار پنج شش هفت هشت نه 10 11 12 13 14 20 23 اکا هفت زد رقم یک میریم همه دا بود بوری و همه دا پیشتری او میگه اکا جانم همه کسا کار شیپارنگو دوست آن باشه که گیره دست دوست یک عدد بارسل گیره دیگری بردوست میریم در اکا جانم صدقه دلشی او میگه میریم گلی تریزه کس ایمان اصلا خوش میگوشم بریزه میریم همه دا بود بوری رقمی هفت زد رقم اکا جانم رقمی یک دل سه چهار پنج لیچ کنتر اینا کارت پنج لیچ کنتر چی شد خیلی لیچ کنتر چی دو خیلی 10 دو خیلی 10 رسی اکای تیگر 1100 100 روبل دیگر اکای سمی 600 500 روبل دیگر اکای زاد 6000 دیگر اکای تیک تاک راکتا اکای دلیشو شیپاران 700 روبل دیگر میرن دارش اکای تیک تاک راکتا میکنه اینا میرن دالشی بولشی منشی رقمی یک اکای تیک تاک جوشی رقمی یک 20 رقمی دو 31 رقمی سه 12 رقمی 4 رقمی 4 11 رقمی 5 رقمی 5 20 رقمی 6 جان خلاص شد رقمی 7 21 رقمی 2 آشا رقمی 3 می اکای تیک تاک اکای بجو شیپارو تست ساعت شیپار من دارشی دو زد میریم رقمی 3 همه دا بود دوری و همه دا پیشتری همه کسا شما آشی جان شد رقمی درو اکای زد گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضع تو وزین باز درآمد بر زمین او میگه میریم همه دا بود دوری و همه دا پیشتری نکنی شیپارنگو هر کی ما رو یاد کرد از آن وفادار بود تا توانیم دوستان رو گونه کنید دوستانی مهربان رو گونه کنید در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنید و کسان رو گونه کنید جان شرگرده میگه میریم درش اکی میریم اکا جانه ما اکای تیگر 100 اکا 700 روبل دیگر انا رقمی برای بابا سه میکشه رقم دیگه من اکای سمی شیپارنجون 500 دوشه 400 روبل دیگر اکای ایزاد شیپاران 6500 روبل دیگر اکای تیک تاک 300 روبل دیگر اکای دلیشو 700 دوشه شیپاران 500 روبل دیگر ما همین درست کشیم اکا جانو رقمی دو کشیم و رقمی سه شیرینر حتی دو کشیم چی؟ اوه سه کشیم رقمی سه کشیم توبریا رقمی سه کشیم رقمی سه میریم رقمی سه 11 رقمی 4 هیچ شک هیچ کنه کنیم رقمی 5 12 اکای تیک تاک چیکار میکنه هیچی بازی کنه رقمی 6 20 رقمی 7 11 رقمی 1 31 رقمی 2
21 رقم 1 با 31 رقم 2 میریم همه دا برد بوری و همه دا پیشروی او میگه میریم گل درآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها طور باید باز درآمد بر زمین آباد باشه شوی پرنگو همه دا برد بوری و پیشروی شاکی تیگره میگیم او گلی تریزه کس حیوان ناز کنه خوش میجاشون بریزه رفتیم 1 زد رقم 2 میریم نه خونش پرنگو آباد و سربالا ماشین اکی تیگر جان 1100 نمونه که اکی زمین 300 روبل دیگر نمونه اکی ازاد 6400 نمونه اکی تیک تاک 200 روبل نمونه اکی دیلشو 300 روبل دیگر نمونه بریم رقم 2 10 رقم 3 22 رقم 4 20 رقم 5 20 رقم 6 او 22 رقم 7 20 رقم 1 22 برادر محمد صادقی برای شیطانگو او میگه میره برای مدرن 200 روبل شیطانگو اکجانوی ما برایش رقم 3 و رقم 6 رقم 1 میره برادر رقم 4 برای 200 روبلی 6 به 5 درآمد 3 درآمد اکی زدی اکی زد درآوردای اکی سمیر 5 درآوردای رقم 7 و 4 اکی دیلشود 300 درآورد اکی دیلشود رقم 7 رقم 4 درآورد میاریم همه دا برد بوری و همه دا پیشروی خوانیم او مگه شده نه گلی تریزه کس حیوان باز کنه خوش میجاشون بریزه او مگه من 1200 آشکی جان شاکی داریم همه کسا شامدین سربلند خانابا داشتیم همه دا برد بوری و همه دا پیشروی نه کنو آباد باشه شده نه گل دا او تا کردیم شخون سا کردیم میریم دارشید بالشید میشید شانه اکجانه ما 1200 رو آش شوا میریم دارشید جانانه بهار شده است تو که میایی رقم 10 اکی ایزد شیر پرنجا و 6200 رقم 5 اکی سمیر شیر پرنجا و 100 اکی دلیشون شیر پرنج مینوسی 100 میشه که سمی پاپیا بریم زدگیر آش جان شاه 1200 به رقم 4 20 رقم 5 12 رقم 6 او اکی پاولو خشون اکجون 20 حوز میشه اکجون ما رقم 7 11 کل چیگه میشه اکجون ما رقم 1 22 رقم 2 21 دو کدا رقم 3 20 رقم 1 اکی تیگ اوش اکی پاولو تو خلوش چی میشه اکی دلشو جون پافتوش نه همه دا برد بوری و همه دا پیشروی همه یه شما شکر پاوجا خودش را کم میشه اوچادش کامل ساشه میره مکانه یک آش شامگی 1200 رو اکی تیگرا او میگم کو اکی دیشب ما پافتوش میشه صدا میرین دارشی آباد باشین شی پرانگو آباد باشین اکی میرم اکی دیشب شی پران مینوسه اکی ما پافتوش نه پافتوش اکی اکی تمکنه اکی تیک تاجون 100 روبل دیگر نمونه اکی ازاد 6100 روبل دیگر نمونه که اکی سمیر او آنا او میشیم اکی تیگ 2100 روبل نمونه میرین دارشی می پارتیم میریم بوزه دوام بکنیم همه کسا شما داریم آباد باشین شیر پرنگو گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضعیت ها از بینه باز درآمد بر زمین او میگیم اکی دیگه خسته اکی دلشو جو اکی اکی دلشو اومد اکی پاولو پولی خودم میگه شینا 300 پارت اومده اکی مبارشو جو رفتم خالی میشه شینا صبر که کجا ما میریم دالش اکی دلشو جو کی جوشی شینار
وقت بین کتب فخشن رقمی 2 20 انا رقمی 3 11 رقمی 4 صبر میکنم باز بشن رقمی 4 10 رقمی 5 11 رقمی 6 12 رقمی 7 20 رقمی 1 20 انا کاکا جونم 20 20 12 پای 11 پای 1 پای 1 پای وکمون بو بالای 100 روبلی رقمی 3 بو بالای 100 روبلی بو مثلا شیکو وانا درو مرحمت براش رقمی 2 رقمی 7 رقمی 1 اکای دیشوجو خود شیپاران 200 روبل دورکا اومد اکا 200 کارت داره اکا دیشو کارت داره اکا سمی 5 پاس کرد اکا سمی جو بودی پراسن پاس کرد جونیما میرین 6 3 5 6 3 5 4 اکا دیشو درو نمیشه میشه اکا مبارک شو 5 تو خداوار نکین داوره 5 اخر اکا مبارک شو رقم 5 اکا پابلو دابوزی پراسن اخر اکا دیشو رقم 4 میرین اکا تیگر شش بخیر پالو بهم درورا اکا تیتر رقم 3 اکا مبارک شو 200 به پاتون شینا رکت کدام میگن اوز فولی میشه رقم بتون میرین اکا تیتر 5 اگه کم جگیر که هم اگه میرین همه دا برد موری با همه دا پیشنوی گلا دا آل پاک کردین کخون کخون سای آخه باید دخل دواره چه دارم میگیره اکا میرین دارش اکا همه پرش اکا تیتر همه کارتو پرش شینا او میگن شد پرانگو اکا تیتر 100 رکت میکنی گلا دا آل پاک کردین کخون سای کردین باز بکخونی برکت چشم شینا او میگن وای او اکا سامیجو تو پولی پاس کردی اکای سامیجو کشور اکادیون هزار اما شینا در پناه علا باشی زنده و سربلند و شکر هزار اما داری بازی کردی خوبوی خوش اکادیون ما خوبوی خوش در اکان سرطا میریم همه در برد بوری رقم 5 اکای مبارک شو رکت میکنیم رقم 4 اکای دل شد او میشن شیرینات رقم 6 اکای تیگر 1909 اکای تیتر 100 رکت میکنیم اکای مبارک شو رکت میکنیم تمام اکا اکای مبارک شو خود 100 مینوس میده دست اکا جون اخد آمدین مینوس هم بلی توره من درش توری اولا من اکای پابولا بختی اکا جون گاب نیست روز میشه اکا باید پول بیا کو 1200 رو آش پیش آز گیرم تمام می بیا خیلی پاو تماش میکنیم اکو زدگیر آش جون شما 1200 رو رفتیم گاب نیست تمام رقمی 3 23 رقمی 4 20 رقمی 5 توغله 10 او اکای مبارک شو اوی رقمی 6 مینوس نبودی 20 توغله اکا رقمی 7 22 رقمی 1 20 2 20 رقمی 3 او شما رقمی 4 میره دارشیم او میریم اکای پابلو دا بودی پراسه 5 اکده اکای مبارک شو پولی خرید نمیده شینا کو پول دومده 400 روبل اومده اکا جونی ما اکای مبارک شو 400 اومده 200 روبل دیگه است اومده شینا بریم همه دا برد بوری و همه دا پیشایی اکای مبارک شو دست ما 200 روبل دیگه دوری اکا 400 روبل اومده اکا جونی ما همه دا برد بوری و همه دا پیشایی میگیم گل بارم از زمین عجب گلی نوزنین دیست که وقتها وزنه باز درماد بر زمین ای نرخون شیطانگو اکای تیگر که جوشی اکای تیگر میریم اکای تیگر 1700 وقتیم که جوشی اکای سمیجان خوشحاله اکای پابلو رقم 5 میتونه 200 روبل دیگه دونا اکای ایزا 6000 او اب نمونا اکای تیک تاک 1000 او اب نمونا اکای دلشو پافتار کجون 2 هاف اکای دلشو ای هفت چو پافتار کجون بریم او میگن شیر پلنگو زنده باشیم اکای دلشو پافتوری هفتم راکت هم میکنیم اکا همه خمه راکت هم میریم رقمی 4 20 رقمی 5 11 رقمی 6 21 رقمی 7 21
رقم یک 20 رقم دو 21 بو بالای سر بلا رقم سه 10 21 که جوشی 21 بو بالا میدونیم 200 بو بالا شده 200 چند سون بود 1200 روبل که تیک تاک من داشتی وارد 200 روبلی وارد 1200 ای وارد 200 روبلی مرحبا بگید 1200 بریم وارد رقم 6 7 2 رقم 5 درآمد رقم یک اکای تیگرام دروریم رقم 4 3 اکای تیگر یک انا اکای پابلو 5 انا 3 و 4 اکای جون می نویسیم اکای دلیشون همجای 3 و 4 میریم او 3 و 4 تمام خورش داخل میگیرم اکای تیک تاک میگیری اکجا خیلی بنای جون تاگر مخی 3 تا بگوزی اکای دلیشون 300 روبل بمونم اکای تیک تاک 3 دامه ایفریا پیش که اکجا ما ایلتیموس 4 اکای جون اکای انا 4 اکای دلیشون خیلی بدونم سر گیری دوجا گیری تا همه دور مکتب خیلی جون اکجا ما ایفریا پیش که اکای تیک تاک ما ایفریا پیش که 100 بریم دارش اومدم اکای دلیشون 300 روبل دوری اما درو مالک نبرا شو انا تی 6 7 یک برکردم 6 نشون رقم 7 بریم ها دا بود بولو همه پیش او اکای مطلب چاندی زد صدیا که اکای ما یک مطلب خونمون چی میره موز خونی میشه رقم پیش آگو ها دا بود بولو همه دا پیشوی شما دا کدوم ما همه شما دیم میریم دارشی 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 میریم دارشی رقم یک اکای تیگرم اکای تیگر 1500 شده اکای روما پابلو او ماشین رقم سه اکای تیک تاک شیرپانا میمونه تا 800 روبل دیگر اکای دلیشوت میمونه تا 100 روبل دیگر میریم دارشی همه دا بود بولی همه دا پیشایی 5 4 500 اوکی 400 اوکی تا 500 خیلی 1200 بگیریش میریم زاشی 4 نمیگن جواب نداد میریم دارش میکروفون کاس مثلا کجا ما برد بوری پیشتری 1200 رقم 7 20 رقم 1 21 رقم 2 11 رقم 3 21 رقم 4 10 رقم 5 12 رقم 6 10 اما تا کجا ما 21 20 پرید وارا 600 روبلی مرحمت نه وارای 600 روبلی داشته پالانگو وارا میدونه 600 روبلی میره مکانو وارا رقم 1 رقم 3 وارا درو رقم 2 میره وارا 600 روبلی پولی پاس اکای مباراشو 5 دبوزی پاسو داخل میتونم اکای پابلو جون شما در کجا ما هزار ما شهر زنده باشه کجا اکای 6 تیگی درو خوش ما 5 اکای مطلب خدر اینا 5 اکای مطلب اکای تیگی 6 دواره اکای مطلب رقم 5 میریم کو اکای آدمای درون دو اکای عزت همینجا اکای عزت اکای دل شد میریم اکای مطلب 5 جمع گیروخیم اکای عزت 2 7 اکای دل شد 7 اکای عزت 2 4 اکای مبارکشو بگیر شهردار دواره 600 روبلا اکای مبارکشو 4 بگیر شهردار چورا اکای تیک تاک گرفت اکای تیک تاک چورا گرفت میرین تیک تاک اکای چورا گرفت 3600 بگیرش میرین اکای مباراشو دیر کده و کده افیک اکام تا پیش کشید نه چخیلی که ویدیو میگه که تر که با اکرام پیش میگه کوسی کم خاطی هم خالی پیش که کجا دیر منسی جامعه گرای شو کده ما من هی خاطی شکل میرین دارش اما کجا ما که باشین رقم 1 نشون رقم 2 میرین 3600 روبل بگیرش آشو اکای هیگاتا جون رقم 5 اکتا میریم اکو راکت میتیم اکم کدوم سوش داره اکتا
7 акаҷон 100 дори 500 дигари партоим. Акаи дилшодиро 500 дигари партоим. Вигриш 3600 буд. Ҳамада буд борибор ҳамада пешравӣ. Рафтем акаҷони ман. Аун мегем. Ясин 5 хатик. Ясин 5 хатик менависа. Ясин 5 хатик ки менавашира. 3600 ошава рафтем. Рақами 6 акай тигрун. Акай тигр 100 дуна. Рақами 5 акай матло ракета мекунем шерна. Рақами 7 акай дилшод ракета. Акай изад 5400. Рақами 4 акай тик-так. Акай тик-так 200. Ан акай асталиё ракета. Акай ҳикматулло оғо шудем. Акай дилшод мепартоям тамом. Акай тигр акаҷони ман хитамондак 100 рубль. Акай ҳикматулло оғо шудем. Акай дилшод 500 ракета. Акай изад 5400. Акай тик-так 200. 1 2 3 4 5 3600 вигриш. Мере акай дилшод мепартоям мекафонем шерина. Ҳамада бурд борибо ҳамада пешравӣ хоҳонем. Мерем. Акай дилшод ҷӯш акай дилшод. Рақами 7. Рақами 7. вақт хобам дорам. зинда бошед шайпаланго. Ту дар ин хона муборак шавад химиратаи ранги вақто. Акай дилшод мепартоям мекафонем. Gülüt gülüt reza. Tereza reza reza. Gülüt gülüt reza. Акай дилшодҷон киҷош акаҷон ҳамин ҷавоши хатам я ҳоб гӯх бу кафонем шернар. Акай пес шмака. Акай дилшод киҷош акаҷон я ҷавоб тоқиқа будам ки ҳамин ҷа ҳасти нест охи акаҷони ма карта гирифтам охи дигар гав намезанӣ ҷонатонро бигардон. У коҷони ма. Акай муборакшуд дар бозии пирасои 5 дақиқа метавака. Нестай. 7 ако 7 холиш нагар давара. Давара 7 таки мегира акай дар 600 рубла ми кор бозиам бибарам. охи акаҷон хатам ҷавоб бутем ки ма будун дар ҳамин ҷа мегирен охи на ҷавоб метӣ на пули вақти ма михиё метӣ ба ҳамин мекафонум акаҷони ма. Акай муборакшо 7 бигирем дака. Я падараш навлад барои 600 рубла худа доллар гузара. Тамом акай муборакшо 700. Гирифт акай муборакшо 700 мепартоем шеда. 600. 200 дор акай муборакшо 400 дига. Мерем. Охи ако хатам акай дилшод дар ҳамин ҷа бошад. Ау бугу ма ҳамин ҷаем охи ака бахти дор ки намешав шеда. به یکم بولش جو میجونم یکم بکفم شدن. ویگیش سازو ارسال کمان ایستم. و یکم پیش چایت گیرتگی بوده کرده اوچیات. تمام بریم. زرگیر آب شاشه پلنگو رقم میده. 20
تا اکای دلشو هفت اختار رقم 3 اکای مبارکشو رقم 3 20 اکای مبارکشو هفت اختار رقم 4 رقم 4 12 رقم 5 20 رقم 6 11 رقم 7 21 رقم 1 6 برونگاه 20 رقم 7 اوش چاوکای مبارکشو мерем дальше رقم 1 7 تو 4 دابوزی پراسان خوله از شکلی شو نوشا мерем дальше او میگه میریم گلادا او تا کدین کفون سر کدین اوش چاوکای مبارکشو میگه اکای مبارکشو میگه دالش همه دا بود گولی بود همه پیسه هفت یا اکای تو درسی پیش از دو چه کامنتر بالا خدا هم میگه اکای خولش همه گفت 6 تا ماکا میره دالش حافظ رقم 1 میره دالشی او میگه شرینا او اکای کی میکردم جواب دادم میره دالشی انا اکای دلشو شری پلان بیا خودش بارون صد دلار مکایا یا من میتونم دادم ای دابوزی پلاسور بگوشم شاکا جون دوباره یاد دادم اکای تیک تاک 100 میمونه اکای ایزاد 5300 میمونه اکای پابلو مثلا اکای تیگر 700 میمونه اکای مبارکشو رقم 5 میتونه 4 انا 3500 میمونه رقم 5 دابوزی پلاسور برین دالشی رقم 1 20 رقم 2 22 رقم 3 20 رقم 4 20 رقم 5 20 رقم 6 20 رقم 7 20 اکو 22 شای رقم 3 میریم آن که 7 تو 4 خولیش دابوزی پلاستویم 7 تو 4 دابوزی پلاستوی خولیش اکای پیز کدوم شما گیشینا میرین دالشی بولشی میگه اکای جوشی یک کم رو بخورم حیرون اکای پیز 7 گیتن میریم 4 کی میگه شی پلانگو مرحبا رقم 4 2 دا رقم 3 میریم همه دا بود بود همه دا پیش روی او میگه میریم گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وظیفه باز بینه باز درآمد بر زمین میرین دالش اکای مبارکشو 3400 اکای 5 اکتا اکای تیگر جون 700 دوش اکای جون من 500 اکای پابلو نستا اکای سامن اکای ایزاد 5800 شدند اکای تیک تاک او میرین دالشی تمام سه خولیه اکای پیرز اکای تمام رقم 3 خولیه رقم 7 اکو رقم 3 خولیه ای بلا اکای مطلوب سه رابطه میشه نه آدمو دلون علیش کدان اکای مطلوب سه رابطه میشه جون هول اکای مطلوب کوچ میگه اکای چه تا کنین اما اکای پیرز اکای جون 200 روبل دیگه نمونه میرین هول اونجا گیری تاش اکای مبارکشو 5000 اختا اکای مطلوب سه رابطه میشه نه او تا اکای مطلوب سه اخدود ما یا تو دانایز که راکت کدام اصلا میگیریم انا که میریم اکای مبارکشو رقم 5000 اختا اکای جون 3400 کارت دابوزی میرین دالشی اکای ایزاد رقمی 2 اکای ایزاد شیپالان 5800 کارت دابوزی میرین دالشی اکای حکمت الله رقمی 3 اکای جون راکت میکنیم میرین دالشی اکای تیک تاک اکای تیک تاک رقمی 4 اکای خموش دگیم او میرین دالشی اکای پیس رقمی 7 اکتا اکای 300 پاوشی 200 دیگر بونه میرین دالشی 1 2 3 4 5 اکای تیگر میکنیم اکای تیگر جون رقمی 6 رقمی اکای جون خیلی 500 روبل دیگر داریم همه دا بود بوری و همه دا پیشروی اکای حکمت جون شیر پلان 400 پار تو تیشه نمیونه تا 300 روبل دیگر میریم همه بوزه خیلی سال میکنیم شاه شیر سودی رقم خواست رقمی 3 20 نه بود همه پولیس اکای بوجون رقمی 4 11 رقمی 5 10 اولی میشه اکای جون رقمی 6
20. رقم 7 21. رقم 1 22. رقم 2 21. رقم 1 و 22 اوشا حرکت تیگر میگیم. او میگیم حرکت تیک تاک پافتوی شینا. میریم همه در برد بوری و همه در پیشنهایی شو نکنیم ما. گل برای ما از زمین عجب گلی نازنین. میتونی باید تو از نه برد دارم بر زمین. این نه تو میشه پلنگو. او میگیم میریم گل تریزا. کاش همون ناز کنه خوش میجوشون بریزا. استوب. و باکه پیس. او اکای پیس. ما افرا کنیم چجوری خطا کنیم. یک سرکش هفته برازد کو سرکش هفته برازد ای بعد دیوار چند خود اینجا فکر دالشی رقمی دو زد تو رقمی نزد رقمی دو اکای تیک تاک اکای تمکنیم یا نزد رقمی دو میرم همه دا بود بوری و همه دا پیشتوی رفتیم دالشی ای بعد دیوار رقمی دو زده بو میریم دالشی همه کسا شاید شوی پلنگو ای اون میگیم اکای مبارکشو شوی پلنگ انا 3400 شکجان ما میرین دالشی 3400 3300 روبل دیگر دونات اکای ایزد 5700 روبل دیگر دونات اکای مطلوب 200 روبل دیگر دونات اکای تیک تاک راکتا اکای پر 100 روبل دیگر دونات اکای تیگر 500 900 روبل دیگر دونات میرین اکای تیک تاک راکتا رقمی 2 10 رقمی 3 31 رقمی 4 20 رقمی 5 22 رقمی 6 20 رقمی 7 32 داشتم رقمی 1 گوشا 22 رقمی 3 اوشا رقمی 4 میخشا در کوها و کسا او مگن شد سلاگو گل تریزا کس همون نوتنا خوش میجوشون برده به زنده باشه شد سلاگو تو داری خورم بورا تا بدریجه بگه دیلو ای خولای از او اکای توجدی شاید اکای تو نوک شو خجون او اکای تیک تاک جوش اکای تیک تاک میریم همه دا بوری و همه دا پیشنهایی رفتیم همه کسا خشاده کدوم ما آباد باشه شیر پلنگو آباد باشه شیره نه او میگیم میریم اکای تیگر شیر پلنجون 700 روبل دیگر دونا اکای پیر شیر پلنگ او اکای تیک تاک راکت هم میکنیم اکای حکمتلو 700 روبل دیگر دونا اکای ایزد 5600 روبل دیگر دونا اکای مبارکشو 3200 روبل دیگر دونا الک سلام اکای یوسف لیونجا خوش اومدید اکای تیک تاک جان کجاشه اکای تیک تاک اکای تیک تاک 500 300 روبل دیگر شما دیم خودش میره اکای چند کش نمیویم بود چند خدام ده که 5 6 شده در فیلم کار کجا ما رقمی 4 اکای تیک تاک 300 روبل دیگر ما دیم خودتا رقمی 4 12 همینجا که اکای یوسف جان رقمی 5 21 رقمی 6 10 رقمی 7 این داستان ده پیدا به فلاش وقت 7 11 رقمی 1 11 رقمی 2 10 رقمی 3 20 اکا بو رقمی کشید 21 رقمی 5 اوشا 5 که اکایی 5 اکایی انا مبارکشو اکایی مبارکشو اوشا شده میرینی گرم ده کجا می اوشا ده کیا هیچ کنیزم اگر اکایی بو boş nar boş همون boş اکا همون نه boş هیچ کنیسا همه رقمی 6 میریم همه دا بور بوری و همه دا پیشنهایی اوش ده همه اوشیات میرسه و بودو شامانا میشه اکای پیر چانس پارچه نه اکای پیر میگه که چانس پارچه 5000 رقمی 6 رفتیم همون خیلی چاکه تیگری ولی مخنمش همون اکا میریم اکای تیگر شیر پرانجا و 500 روبل دیگر دونا اکای پیر 600 روبل دیگر دونا اکای تیک تاک 200 روبل دیگر دونا اکای هیگماتو 600 روبل دیگر دونا اکای ایزد شیر پران 5500 روبل دیگر دونا اکای مبارکشو 3700 روبل دیگر دونا
мерем давлиш рақами 6 рақами 6 10 рақами 7 32 рақами 1 20 рақами 2 акай пернав се бурох гирити рақами 3 20 рақами 4 22 рақами 5 21 рақами на ошара акай перз на ду бор карта драфт дарам я минда мили чӣ бара зеса о ду бор акай перз ҷо худ ами мезана оно шумо назама чали шумо хаҷони ма шел паланго ай падар навлад назама ман чикораш кунам рақами 7 мерем ай рақами 1 ау мега инҷо бора аз замин аҷаб гули нозанин дид ки вазифа ваз бинай боз барабар ба замин ау мега мере давши ҳама каса хушомаде ош шумо мегем обод бошен шерида обод бошен шер паланго мерем давлаши болиши меши акай тигр 500 ба кадом 300 рубли дига дона акай пер шер палан 500 ана 600 1100 рубли дига дона акай тик-так 100 рубли дига дона акай матло 500 рубли дига дона акай изат 5400 рубли дига дона акай он бошо 3600 рубли дига дона рақами 1 майл акай титаҷон 22 рақами 2 20 рақами 3 20 рақами 4 11 рақами 5 10 рақами 6 20 рақами 7 23 рақами 7 ошу чавакай рақами 1 мерем ау мегем шер паланго ҳамада бурд борибо ҳамада пешравӣ خونیم آو دیگه من گل دارم کار کردن که فوتبال سال کردیم آب بود دوشه شد پلنگ آش میگه میونی بیشتر آب دوشش کرد اکای پرت میونی شکن شد آو میگه میریم اکای پا اولم ده او نکی اکای نه اکای سمی یا بوزا میره دارش کرد سمی یک زنده باشه شد پلنگو ҳамада бурд бори кукаи акай муборакшо шепалан 3500 рубли мемонад акай зад 5300 рубли мемонад акай матло 400 рубли мемонад акай тик-так од мемонад акай пез 1600 рубли мемонад акай тигр 100 рубли дига мемонад мере даваша акай баҳрбурҳонҷон чокади ҳофиз май паграм акай паграм чокад акай хушо акадон 11 سوزی خوب اکا رقمی 2 20 الک سلام اکادوی ما رقمی 3 20 رقمی 4 21 رقمی 5 12 رقمی 6 31 رقمی 7 30 رقمی 6 و 31 رو شامل رسکا اومد رقمی توجیدین جون شرگر کلو رو اگر کجای ما خولیش ها رقمی گیشه و رقمی بابوش نباشه دختر کرد رقمی 6 و رقمی 7 میریم همه مطلوب بولی رو ҳамада пешравӣ зиндаву сарбаланд бошед акай самиҷо алайки салом хушола акадои ма буду бидор шуд рақами 6 изнасиҳат рақами 6 рақами 7 мерем давши ҳамада буд борибо ҳамада пешравӣ акадои ма ҳама каса хушомадем туи дар ин хона муборак шавад акай тигр шерпаранҷон 500 рубли мемонад акай пез 1500 рубли мемонад акай тик-так ракета мекунем акай матло 300 рубли мемонад акай зад 5200 рубли мемонад акай муборакшо 3400 мемонад акай тик-так пафтори шедан ҳоз акаҷон хол ҳафта пас инкон ҳол акай юсуф акай тирана акай бобош набоша акай юсуф леона рақами 7 ҳоз холӣ мешавад акаҷони ман 11 рақами 1 21 рақами 2 20 рақами 3 11 акай тик-таки мо 20 рақами 4 10 рақами 6 12 21 бу 21 рақами 2 рақами 1 оша рақами 2 мерем акай юсуф леон рақами 7 тамаги якаҷон акай тоҷиҷи рақами 7 тамаги шена рақами 1 зад мерем ай рақами 2 акай тоҷиҷи рақами 7 тамаги навбати сака ау маге шерпаланго ҳамада бурд борибо ҳамада пешравӣ акай тик-такҷо ракета шена ау мегем ҳаво акай 7 айхтай акай 7 пафтор акай пезохи одам пафтори акай пас акаҷон
акай пес повтор ё пас ҳозир бе акай Юсуф акай пас набоша акаҷон ман Юсуф пес пас акаҷон одамои гуфтесем ба ол бе акаҷон повтор нака акай пес ё кушена ай кай пас куноши акаҷон илтимос ҳама вақт пас кина ҳозир акай гуфте ин мега издивоҷ дорад чӣ дорад вақти акай то инҷо мехози пас накарда буда шена рақами ду мерем илтимос акаҷони ман издивоҷ накарда бускин шерена акай тик-так ракета мекунем шерена мерем далиши акай муборакшо 3300 рубл мемона шерена акай изад 5100 рубл мемона шерена акай игмасло 200 рубл мемона шерена акай тик-так ракета мекунем шерпалан мерем акай тик-так ракета акай пес 1400 мемона акай тигр 900 рубл дигар мемона неомада пулат коз bedurем кучук пули яка чӣ намайса ҳоз 1 минут мерем акаҷонои ман ҳамада бурд бориво ҳамада пешравӣ ау мегем мерем акай тик-так 300 рубли дигар мемона шернар мерем далиши 300 рубли дигар ҳама каса хушомаде рақами 1 акаҷонои ман рақами 1 20 мерем рақами 2 12 ки не акай канал медам кум мондаага барои обод шуданаш рақами 4 22 рақами 5 20 рақами 6 22 рақами 7 20 рақами 1 10 акои варадуро марҳамат 300 рубли варадуро марҳамат 300 рубли варага дорем шерпаланго мерем ку ако вараш рақами 4 рақами 6 марҳамат варай 300 мерем шерпаланго акай ҳикматло 3 дурума акай мубахшо 5 дурума мерем акай ҳикматло 3 акай мубахшо 5 мерем далши 172 мерем ако 172 шерпаланго 172 акай чида 300 охи ду рақам вара кашена 1 дурума 7 дурума кум мондаага акай тигр рақами 1 акай пес рақами 7 акай иззат дорам дур акай иззат алек салом ака салом алек дура биги нагиранаш гап нест ака ку дура форбиш нагир ака ана ку чор шода рақами 5 мерем ау мегем шерпаланго ҳамада бур борима ҳамада пешравӣ хоҳонем на коми шерпаланго дура оже зайка акай иззат киҷода акай иззат дура намегир ака ҳамада бур борима ҳамада пешравӣ хоҳонем туй дар ин хона муборак шавад дура агар акай амҷи наметавонед амҷи ну рақам дура акай амҷи амҷи мерем агар соҳибиш нагирам ҳама каса хуш омадед уже саркай самиҷон нависаган пеш ашо зай шашеда мерем далши ау мегем ҳамада бур борима ҳамада пешравӣ акай амҷи ракета мекунем рақами 2 худед мерем далши рақами 3 акай ҳикматҳоҷон оо мешем рақами 5 акай муборакшо 3100 мемона ака рақами 1 акай тигр акаҷони ман 700 рубли дигар мемона шеринар рақами 7 акай пес 1200 рубли дигар мемона шеринар дура соҳибиш гирифта бесен акай амҷи беки дура соҳибиш гирифт акай иззат 4900 мемона акай иззат эфира пеш акай амҷи напарт акаҷон дура соҳибиш гирифт 37 окей 5 дуда акай иззаҷон эфира пеш кушена акай амҷи напарт бошена мерем рақами 5 12 рақами 6 11 вигриш 1800 рубле тоид вигриш 1800 бесте ки маҷа хато меистохагам 1 мин ако акай тигр бесте вара 300 рубле ду рақам вара кардам бесте акай тигр акаҷон 600 мемона акай пес 1100 мемона рақами 5 акай муборакшо 3000 мемона акай иззат 4800 мемона вигриш 1800 рубл пас гап нест вигриш 4800 рубл 1800 рубл рақами 7 10 мад сади мисухагам рақами 1 21
2 20 3 20 4 22 رقم 4 osh şavakay tik tak hamegim 4 hadi hiç karafagi nesan osh şavakay tik tak merim davlishi hamada burd bori va hamada peshravi raqami 2 pas kard akay tojri metim akay tojrijon da akhir raqam merim davlishi akay zadon 4840 da WhatsApp bilezim rakit albetim selam xolishid akay pagram hamja akay pagram akay hikmatbozor ma xushor akajon Hazor Rahman Kumadi bozi kadi bu da bar buldu şeyler. Merin dalışı. Akay tojri amca akay tojri din. Leş boşan leş. Akay zaten davasa merin 4800 hoz rakat var zinda o şakadıyor ma. Akay Samir se ayxıdı. Merin dalışı. Akay tojri amca iyi. Beste ki akod amca bilen. Akod beste akay pagran se ayxıdı. Akay burhon pan seyat. Akay pagran. Akay pagran se ayxıdır. Akay tojidin hamja akay tojidin. Ocha. Akay tojid da ayxıdır merin. Akay muboraksho 2900. Akay izad 4800 akay tal mekinam. Akay tojidin raqami 2900 rubl digar numuna. Akay hikmatlo paskar akay pagran da metin. Akay pagran raqami se raketa. Akay tiktak 32000 od numuna. Akay pers 1000 od numuna. Akay tigojon 400 digar numuna. Akay samijoz yak nuta ge ba kajor ma kholisha ba metum takajon. Ana akay tamak akay pagran. Akay pagran akay tamak ne shena. Akay samir sherpanajon selame gir aka. Akay samir selame gir aka. Akajon me gir. Akay samir Uko Samir. Gables aka. Bore rost megi. Akay tik tak gufta 500 minus. Gables 1500 me akay tik tak chiri khalid gufta man hayron shidam akhdo. Zachem tak? Ta akay Samir aketa. Akajon raqam anasa akhid raketa. Akay Samir budam megim raketa meton raqam se akhid raqam 5 sherina. 11 raqami 6 10 raqami 7 22 raqami 1 12 raqami 2 20 raqami 3 11 raqami 4 10 raqami 7 raqami didi akay tik tak tamamı mesela yak sufana kadın didi maç khali ma'aqat makla 7 raqam yak veriyor hamada bu boyu akay pego şava akay samijo adim yaketa ennar komil haun megen gul baramak az zamin ajab gulid o zamin did ki vaziyat ha vaziyat boz baramak az zamin au zinde boşa separango mere ba kadone ma hama kasa şoden darakot hakka nur dida toji sa zinde boşin au raqami akay tigojon shoyed falan 100 rubl digar duna akay pers 1500 rubl digar duna akay tik tak 1400 rubl digar duna akay bana Samir raqami se 200 parto sheda akay tojidinjon 800 rubl digar duna akay muboraksho 2900 2800 rubl digar duna berim Omakhma tarif nakanish ka tarif akhas akay tik tak akay ki pas okat zashi автомати akay Samir chansın parto sheda Merim raqam 1 20 raqam 2 10 raqam 3 20 raqam 4 23 ana ha raqam 5 21 akay Samir binki daman inşallah sana nodam raqam 6 21 11 raqam 14 raqam 5 akay Samijon bir şey parajo chansı park var ki daman inşallah desa raqam 4 raqam 5 hamada pur bori va hamada peshavi au mege şey parajo akay tik tak oshava gem
گل بارما از زمین عجب گلی نازنین دید که بعد تو تر باز در وقت مرزمین آباد و سربالا موشه شیپالانگو هم کسات کنه 500 زشت 300 دور کدوم با 300 شیپالانگو خود میره 300 میلیون برای دارش آباد باشه شیره دار همه بود بوری و همه پیشتری او رقم 4 شوا میگیم رفتن دارشی اکای تیگو جون او اکای پرز 1400 روبل اکای تیک تاک 1900 روبل میمونه اکای سامی جون 200 روبل میمونه اکای تاجدین 700 روبل شیدن اکای مبارشات 2700 روبل میمونه برای دارش رقمی 5 شیپالانگو رقم 5 10 رقم 6 رقم ما 21 این نار تومینو رقم 7 21 رقم 1 11 رقم 2 20 رقم 3 32 رقم 4 21 رقم 3 aşağı رقم 4 من رقم سمیر aşağı بگیر aşağı او میگه شیپالانگو همه دا بود بوری و همه دا پیشروی همه کسا شان رقم دوست آم باشه که گیره دست دوست یک عروض برکوب گیره دیگری بردوست آباد و سربالا باشه اید نه تومیدون توتا بونه دوستان رو گم نکنه دوستان مهربان بونه در جهان به دوست بودن میشه مشکلاتان کرده کسان گم نکنه برید سه کشت بریزنده را دیگه سه سر خمورا بگیم بریز بومته برید دلشی رقم 4 رفتیم زنده باشه کجون ما گل بارما از زمین عجب گلی نازنین دید که بعد ها بارمیدن اکای پرز عید و گلش میکنه اونجا دو کارتا با بلوش موندون با نرسه کجون ما اکای تیگو جون پافتلا کجون ما اکای پرز 1300 روبل اکای تیک تاک 1800 روبل اکای سمی 700 روبل 200 داشتی اکای تاجدین جون 600 روبل شیرینه در اکای صدقه اکای مبارک شد 2600 روبل شیرینه اکای تیگو جون همجا اکای تیگو خب بخش به رقم 4 10 رقم 5 10 رقم 6 21 رقم 7 10 رقم 1 23 رقم 2 21 رقم 3 10 بول رقم 2 1 اکجا میوسی 200 کارتا از اکجا ما تو کو پاسوری پاس تو خبر خدا کمانش تو چیکار میشه که رقم 1 زلا که رقم 1 زلا رقم 2 میره میوسی 200 کارتا زل بشه آجو پاسور بکشه او میگه شیپالانگو همه دا بول بوری و همه دا پیشتری آباد و سربلند و خناباد و شیپالانگو تو این نار تومین شیره نار زنده و شکجون ما گل دا او تا کدین که فانکاکونا سا کدین گل دا بوله تریزا کس ایمون نوستنا خوش میگوشون بوله دا اما کمان اکای تیگو جون 200 مینوس بودی 200 دیگه کارتا دا بودی اکای پرز 1200 روبل دیگه دونه اکای تیک تاک 1700 روبل دیگه دونه اکای سمی 600 روبل دیگه دونه اکای تاجدین 500 روبل دیگه دونه اکای مبارک شد 2500 روبل دیگه دونه برین دارش خجون ما رقم 2 21 رقم 3 21 رقم 4 20 رقم 5 11 رقم 6 گرمشیدم که 10 رقم 7 21 رقم 1 میشه خجون ما 20 21 بارم بدون شیپالانگو 200 روبلی یک ادی نشون رقم سراتن دوباره 200 روبلی شیپالانگو میره بالاش رقم 2 رقم 3 رقم 2 3 7 اکای تیگر یکی 6 اکای مبارک شد 5 اکای تیک تاک رقم 4 همه دو ما همه رقم 4 دو اکای 6 گیرسگان همه دو ما اکای مبارک شد دو اکای تیگر دو ما اکای تیک تاک دو ما درگیر آش جان شاشه فرانگو همه دا بوری 2 3 7 کرده اما اکای 2 3 7 کرده 2 3 7 دو نشان رقم 3 میره درگیر آش جان شاشه فرانگو همه دا بوری و من پیش نوید او میگیم یلا دا او تا کردیم که فانکاکونا سر کردیم هزار دو سرم آش آکا آباد سربلند خانه آباد بشین میره اکای تیگر جان شیپالان 200 پارتوی شاینه در اکای صدقه و اکای مبارک شد شیپالان 2500 و 2300 میوه شاینه رقم 4 اکای تیک تاک شیپالان ختم میوه 1500 روبل دیگر میریم کس مثلا آش جان شما رقم 3 1200 روبل دیگر رقم 3
21 رقم 4 11 رقم 5 20 رقم 6 21 رقم 7 12 رقم 1 13 رقم 2 21 رقم 1 او شبکه رقم 2 میره گل برآمد از زمین عجب گل نازنین دید که بعد ها از بین باز آمد بر زمین زنده و سربلند و تنابود باشه شدیده این نه تونی اخجانی ما دوست آن باشه دیگر دست روز یک عروض بحثت گیره دیگری به عروض آباد و سربلند باشین این زنده باشین زنده گل دا او کار کردین کسی کفان سر کردین انا رقم 1 زد رقم 2 رفتیم 7 گلی گاب نیست یک زدن یک زد رقم 2 میریم یک زد رقم 2 میریم اکای تیگر جا شاکا اکای تیگر اوشو شیرپرنگ میره درشی اکای مبارک شد 2200 روبل دیگر دونه اکای ایزاد شیرپرنگ انا اکای توجیدین شد 400 روبل دیگر دونه اکای سمیر جان شیرپرنگ 500 روبل دیگر دونه اکای تیک تاک 1400 روبل دیگر دونه اکای پرس 1100 روبل دیگر دونه اکای تیگر 200 مینوس بدی 800 روبل دیگر دونه شینا میرین دالشی رقم 2 آباد باشین 2 11 رقم 3 21 همه کسا شما رقم 4 23 رقم 5 20 رقم 6 شرونار 10 رقم 7 10 رقم 1 20 رقم 1 رقم 1 20 بور رقم 4 او شاکه رقم 5 اکای تیک تاک میگیم آباد باشه شیر پالانگو اکای توجیهی اون میگن شیر از شکایی تیگه اون نگه شیر پالانگ اکا جون من اکا ببین رقم 4 رقم 5 میگیم همه دا بور بوری و همه دا مشنوی زنده و سربلند آباد باشه اکا جون من گل تریزه کس همه نکنه خوش میدوشو برزه آباد باشه شیرین رفت رقم 5 میره دالشی بولشی میش 7 دو گل میسه دو گل سرگرمی تو شده بول هفته اکای تیگر شیرپرنجان 600 روبل دیگر دونه اکای پرز 1000 او دونه اکای تیک تاک 1400 و 1900 دونه اکای سمیر 400 روبل دیگر دونه اکای توجیدین 300 روبل دیگر دونه اکای براکشا 2100 روبل دونه میره رقمی 5 رقم 5 11 رقم 6 11 رقم 7 20 رقم 1 شرنا 21 رقم 2 شرنا 21 رقم 3 شرنا 10 رقم 4 شرنا 20 انا کاک هجنما بور رقم کشید میرین دالشی 21 پرید همه رقم که دو برای 300 روبلی شیر پلاگو رقم دو میرین برای 300 روبل عرف هجنما برای کده رقم یک دو برای کده رقم دو همه پرز هاف اکای تیگر 6 اکای سمیر 5 3 و 4 اکای سمیر 3 توی زخی اکای سمیر 4 اکای مبارشو 5 اکای مبارشو 5 اکای تیک تاک شوری خیلی مدر اکای تیک تاک شور سرا گیتگان همه دونو مدر همه رقمات شد رو وارد سر میرین دالشی ویگش 1800 بود کس نمیدونه آش جان شما مگه 1800 بود درگیر آش شما توی دارین فونا مبارش هفت یک سانسده و که گفته اکای تیگجون جمعه اکای میتون او میگه می در اکاون ساکتا آباد باشن شاید پالانگو رقم دو میرین این نه کنوی شیرین گل تیرزه کس همون نوز کنه خوش مجوش بیده رقمی هفت اکای پرس 700 روبل دیگر دونه اکای تیگری مرا میمونه 300 روبل دیگرش اکای سمیری مورا میمونه در اکاون صدقه انا 100 روبل دیگرش اکای مبارکشوی مورا میمونه 1800 روبل دیگرش اکای تیک تاکی مورا میمونه 1600 روبل دیگرش برین دالشی کس همیزه اوشا 1800 روبل رقمی 2 10 رقمی 3 21 بعد نیست رقمی 4 11 رقمی 5 20 رقمی 6 10 رقمی 7
23 رقم 1 21 رقم 7 و 23 اوشا رقم 1 7 1 5 کش دیگه میره دالش او میگه شیر پرانگو بعد چی شد بعد هیچ نشون خیلی اون نگذاشت که سمی جون رقم 7 میره رقم 1 همون بود گوری با همون پیشروی با بود سر بالا خوناباد پیشروی داره همه کسا شما تو داری خونه مبارک شما که ما گلا دا او تا کرده که خونه سر کرده او اکای پرت اوشوا اکای پیسا اوشوا میگیم اما اکای تیگر 500 اکای تیگر شیر پرانجون 300 روبل دیگه دونه 600 اکای پیس 2900 روبل دیگه دونه که اکای تیک تاک 1500 روبل دیگه دونه اکای سمیجا آ دونه اکای تا جدینجا 300 داشت 200 دونه اکای اون براشو 1700 روبل دیگه دونه میرن دالشی رقم 1 20 این نارتومنو رقم 2 20 رقم 3 22 رقم 4 10 رقم 5 21 رقم 6 21 رقم 7 20 رقم 3 و 22 اوشا رقم 4 رفتیم گلی تریزا یک کس همون نوشنا خوش میجوشون بریزا و بود سر بالا و شکر ما شاد رکو همه کسب شاد دو دایی خانه مبارک شاد لبگردی سه رقم 4 دولشی آبادشو شدنا تو دایی خانه مبارک شده مبارک شود او ای بلای هفته گلی فرکو دو فهمید ای دا گلش میکنه مخلوق نادی دوشه کمیتره اکای تیگر جون 400 اونا اکای پرس 1800 روبل اونا اکای تیک تاک 1400 روبل اونا اکای سمیر او بودن 500 روبل دیگه اونا شیدر اکای توجیدی جون 100 روبل دیگه اونا اکای مبارکشو شیپران 1600 روبل اونا برن داش رقم 4 رقم 4 11 رقم 5 22 رقم 6 20 رقم 7 12 رقم 1 20 رقم 2 20 رقم 3 باشه کجای ما 11 رقم مبارکشو اوشا رقم 5 رقم 6 میاد همه دا بود گلی با همه دا پیشروی به آباد باشه رقم 7 گلی گاب میز رقم 7 گلی باشه 7 جرس شدی به بروره و کجای ما او میگه میرن گل برای از زمین از روی زمین دید که بعد تو تبا باز دوباره با زمین زنده باشه شفالانگو هر ما رو یاد از اون رفتار بود تا تاون دو سال گم کنه رقم 5 رقم 6 رفتیم داشی بولشی مویشی رقم 7 گلی بودن اونا گلش کردن کجای ما اونا گلش کردن شیرینا انا اکای تیگر جون ما را 100 روبل داشت شما میره اوه اکای پیسا 700 دیگه اونا اکای تیک تاک 1300 روبل دیگه شما اکای سمیجو ایدوف گلش بکنه که 400 روبل دیگه اونا اکای تو جدینجا اوش میمونه اکای مبارکشو 2100 روبل دیگه شما 1600 اکای سمی مبارکشو 2100 کارت هزار رقم 6 10 رقم 7 20 رقم 1 22 رقم 2 21 رقم 3 22 رقم 4 20 رقم 5 20 برادرها مرحمت 300 رقم 1 رقم 4 3 برکت رقم 2 وقت میرن دالشی یوش کتی برادرها مرحمت وراش رقم 1 رقم 3 میره مکجونه ما برا میدونم تمام رقم 5 درو واردای رقم 6 هم درو مدای دو پاس برات تمام اکای تیک تاک 4 درو واردای میره اکای تیگر اکای یوسف پولی پاس مکجونه ما 4 درو دو خولی مرحمت اکای یوسف جون پولی پاس اکای تجیدی جون پولی پاس شیرنار اکای 5 درو واردای درو 7 درو گابل اکای تجیدی جون خوشم مکجونه ما هزار عمل کومد بازی کردی اکای بودرو کام خبرمون گرفتن میگم ما اومدیم جاکا به مهر شاکا جون میریم من اکای تیک تاک رقم 2 رقم 4 اکای تیگر رقم 6 اکای پیز رقم 7 اکای مبارکشو رقم 5 زدگیره او شاکا جون ما 1800 همه دا بود بوری همه دا پیش روی او میگیم برین نگوسمی برین رقم دو میریم همه کسا شاکا جون ما زنده و شاکا جون ما زنده و سربالند خونه باشه 1800 او شاکی جون شوا میریم دالشی بولشی میشی او میگیم گل برای من از زمین عجب گلی نازنین
دید که وحشت‌ها واضحه باز درآمد بر زمین آباد باشین شیرپلنگا ای نرخان بینیم ای جانو بها شده است پسندی دلی زندانم من دلی زندانم سه خطی کی میره با 500 روبل کوتاه میره علکمی دو هفت تگ اوکی بده هفت تگ اوکی سه خطی 500 روبل که شیرپلنگا رقمی سه خطی 500 روبل رقم اکای تیگر اکای دو چور اکای توجی تیک تاک جون 1300 باشه 700 روبل دیگه اونا اکای تیگر شیرپلنگ 100 اکتا میکنه اکای پیز 1400 روبل میمونه رقم 5 اکای مبارک شد 1800 روبل دیگه اونا بریم 6 اوکی 6 اوکی بوده ای بچه او دلیل نکنیم اوکی او تو نشرینا 6 اوکی 6 اوکی بوده میره درشی اکای سمی 6 اوکی اکای او دلیل نکنیم نه بریم رفتیم رقمی 3 رقمی 2 12 رقمی 3 11 رقمی 4 10 رقمی 5 21 رقمی 6 20 رقمی 7 21 رقمی 1 باشه 11 21 پرید ورا 900 روبلی ورا 900 روبلی رقمی 5 رقمی 7 ورا ورا 900 روبلی odamı böyle aymaydamışam marhamat ورا 900 روبلی 5 7 ورا kadar کوی ورا درو مرحمت ورا kadar 5 7 اکای تیگر یک درو واردای اکای تیگر رقم یک درو واردای من دالشی سرا پاس کدیان اکای تیک تاک 4 درو واردای اکای تیک تاک 4 درو واردای میریم 2 3 6 خولیم چی 2 3 6 خولیم کو odamı böyle aymaydan hiç kanesa kacano davara 900 روبل 2 3 6 درو بوزی کنیم میریم 2 3 6 2 3 6 شرنار 2 3 6 هست میپارتم مدل گاونس اکای تیک تاک جان خیلی شاگرد سرا زکجا دو سال پارت بریم هیچ کانال رو باشه پلنگو 2 3 6 دا 3200 ویگ شکنی بریم گل بارمان از زمین عجب گلی نازنین دید کی واجد تو تربای باز درآمد در زمین 3200 روبل 3200 روبل میرین دالشی بولشی منشی یا 1800 دو 1800 بود ویگری 3200 روبل یا که 4900 اوخی 4 دیگه کسا کجا ما اکای پیس که 7 4 کجا میشه اکای تیگر و یک 7 تن اکای پیجون правильно میشه правильно 7 یک 900 اوکی تمام آن اکای 5 شونو رقم 6 میریم 6 خورو رقم 7 میکشیم در اگر او شانس 3200 روبل ما همه برد بوری و همه پیشتری 7 1 4 4 گیر فکرم او 4 5 7 1 4 5 7 1 4 5 1 2 3 4 5 6 7 8 9 یه بو I have many اکای تیگر 1000 پارتو اکای تیک تاک 200 های میره زلاگر او شاشر پلنگو 3200 روبل همه دا برد بوری و همه دا پیشروی اکای تیگر یک 4 دلار کی گاز کو یک 4 چی میگه یک 4 یک 7 4 900 اوکی کو اکای تیک تاک اوکی میگه اکای تیک تاک 4 اکای تیک تاک یک 4 میگه یک میشه نه او 5 قطعی برین نخویینه اکای تیک تاک که جواب ته نگو که خطیش کنه 4 خطیش کنه میافته رقمی 7 22 1
Да, уже кафоем академия ма рақами 4 21 рақами 5 20 рақами брасани катоб рақами 7 оша академия ма асани катоб кашида мема рақами 1 ҳама ба бурд боригу ҳама да пешравӣ 7 ба 20 акай тик-так пафтори акай тик-так 2 4 да бозӣ прасой меги 2 холе да бозӣ прасой ки мегира мере давши ау меген да акай тигр 900 метему акай тигрҷо пафтори акай тигрҷо рақами 1.6 акай тигрҷо пафтори шеда ау меген мере гул бора азамин аҷаб гули нозанин ку акай тик-так акай тигр пафтор акай тик-так ракета мекунӣ шерида мере давши 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 7 ана кодра исо токнун акай тигрҷо 100 минут меша 300 меша 300 мепартои шена ау 900 мутал акай перс 1400 дошти ҷамъи ана ки ҷамъи иш мақтал зур хонаг уноз бе 3200 минуси 900 3200 минуси 900 2300 акай меша ҷамъи 1400 3600 3500 мемонака 3500 акай тик-так акай тик-так акай тик-так 200 минуси 300 меша акай 500 шуд пас гап нест акай тик-так 2 4 мегира ака берем акаи муборакшо хитамона 1700 рубли дигар ака чӣ нависем аввал ако бинависем кияй да ватсап нависта шерона акай тик-такҷон ки дигдити тамоми 3000 мерака ҳозир ака пилд мерака ҷонима акай тик-такҷонима 500 пафта кадом рақам мегирад акай тик-так рақами дана чанд 2 4 мегирад 2 холи 4 холи ака чори холи ки бошад 300 200 рубли дигар онака 500 пафти блези берима кона тупи касаку акай сарвар рақами 2 хола мегира ака акай сарвар рақами 2 хола акаҷон дара бинависем акай сарвар даномад мадатеш о акай самиҷон ту бозӣ касаку ё пас кади акай сами треба исонак акай сами рақами 3 400 300 рубли дигар дона бала матра фаромӯш нагирифт акай сарвар 3 акай сами рақами 200 рубли дигар дона правильно ака правильно ака ба номи шорух мебурояд ака дод эси азоб партон мере далши рақами 1 20 рақами 2 22 охир акай тик-так давара 200 қарзо биди охир акай тик-такҷон 700 дошти давара 900 рубля омадӣ правильно ака правильно мере далши рақами 3 21 рақами 4 12 рақами 5 20 рақами 6 акаи пес ба номи шеша хат мебураям 20 рақами 7 10 рақами 2 рақами 3 акаи пес ба номи ше мебураям аки ма ҳафт акаи ҳовай не бигу пулку автоматик мегзарад шена ойна 3000 брав ака оши чашена оша баъд рақами дара оша мега рақами 3 мерем дил баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазифа вазминат боз даромад дар замин ду зал ака ду дуромад мега рақами 3 рафтем ҳама да бурд борива ҳама да пешвара кӯма ҳама касак шонем ҳар ки моро ёд кард аз омӯз бар худо буд то тавонем дӯстонро гум накунем ау мегем мен дарша рақами 3 4 5 ау оша акаҷон акай тигр 500 меша акаҷони ман акай перс шерпалан 400 рубли дигар донам акай тик-так 100 рубли дигар донам акай самир 600 рубли дигар донам акаи муборакшо 1600 рубли дигар нашеда рақами 3 рақами 3 10 рақами 4 10 рақами 5 10 рақами 6 11 рақами 7
10. رقم 1 3 توپ. رقم 2 20. رقم 1 شاکه. رقم 2 رقم 200 پلاکه. او میگه شیر پلنگو یک اششا میگه رقم 2 میریم. گل برآمد از زمین عجب گلی نازنین. دید که بعد از تو تر برای باز درآمد بر زمین. و بود باشه شیرین همه خسته شیر پلنگو. دوست اون باشه دیگر دست دوست. یک عروس بر خود گیرد دیگری بر دوست. نه دلش رقم 2 زنده و سربلند خانواباد باشه شیرین. انا تیم میرم اکای تیگر جون میشه اکای جون ما که باشه 800 زدی 500 300 میشه خود میرم 100 روبل دیگه اکای تیگر جون اکای پیر 300 روبل دیگه اون شیرین اکای تیک تاک اونا اکای سمیر 400 روبل دیگه اون اکای بولاشو 1500 روبل دیگه اون میرن دارش رقم 2 12 رقم 3 21 رقم 4 10 رقم 5 3 کرور رقم 6 21 رقم 7 11 رقم 1 21 رقم 5 شاکه رقم 6 رفتیم گلی تریزه رقم سلمون نوت کنه خوش میدوش بریزه رقم 5 دارد بریم رقم 6 ما بو گریب شدیم پگه بو ما گریب شدیم زنده باشیم پگه بو ما گریب 5 رقم 6 به من تموم اکای تیک تاک جون ما این کمپاس گابل اکای تیک تاک جون مونی خشو اکای تیک تاک جون زنده و شکر بخدو خیلی جنگ نکوی او بود باشه اکای جون ما میرین دالشی بولشی میشید بیا اکای او میگیم هفت بلاوش کش نمیشه عیدو فریج اکای مونی خشو اکای میرین دالش اکای تیک تاک شد پناه اکای تیگر منو ساکن اگر با او میشه خکا اکای پیس 200 روبل میمونه اکای سمیر 200 روبل میمونه اکای من بولاشو 2000 اول میمونه میرین دالش رقم 6 11 همه شرکت جون ما رقم 7 12 رقم 1 31 رقم 2 20 رقم 3 10 رقم 4 11 5 11 رقم 2 شای رقم 3 هم تو هم بوزی هم چی شدونا یک اشای رقم 2 میریم اکو مرحمت 4 مخوله شدونا اکو رقم 2 مرحمت 4 مخوله اون میگه درسی خودموز کنیدش هنش راکا پولش سرودو ایرانه خطی اودم ایرانی تو در غسیل ایران میدونی یعنی ها اکای پیز هفت چو ها اکا هفت چو رکھد میره دار چا رقم 1 رقم 2 رفت اون میگه گل تریزا کا سایمون نوت کنه خوش میجوش بریزا او بود باشه شی پلنگو همدا برد بوری اکای تیگر شی پلنگو خطا 400 میونه فقط اکای پیز او اکای انا سمیر شی پلنگ او اکای مبولاشو 200 2900 رو نماکا میره دارش رقم 2 رقم 2 10 رقم 3 30 رقم 4 10 رقم 5 21 رقم 6 11 رقم 7 11 رقم 1 گوشه کجوری ما 20 رقم 3 زد رقم 4 میریم اکای پیز پفتوی شینا او اکای رو اگر 4 ابی 11 هم اپل شکو اکای رو خولی شان رقم متخشو اکای رو جو 7 تا تمام اکای رو ما 4 اخید میره دالشی اکای رو ما 4 اخید رقم همه شینا اکای پیز رقم همه شینا hala bur boru hamada peşnavi gül teza mege teza kas hamon nokta خوش می جوشون بردا آباد دوشین شش گل گاب نیست کمی 4 میره 4 5 6 گل هفت رفته آن اکمل شیرین دالشی گل برآمد از زمین اکومه که اکای مبوراشو 1900 و 1700 شیدن 1800 توش بخشیش اکای سمیر یا تو زنایش کنه اول بس یا تو زنایش که واپشه دیگه شد اکای مباراشو رقم 5 اکجان ما 1800 روبل دیگه دونم میرین اکای سمیر رقم 2 رقم 3 اکای آبودی 400 روبل دیگه دونم میرین اکای تیگ رقم 1 رقم 6 پارا ختم اونا 200 روبل دیگه میرین اکای پیز رقم 7 ختم 200 روبل دیگه میرین اکای روما رقم 4 اخیر رکت میکنیم میرین
کو اکاجون راکتا اکاجون ما بخدا گرم میشینم که نخد آب نمان میریم همه دا برد بریم و همه دا پیشروی رقم 4 12 رقم 5 21 رقم 6 10 رقم 7 11 رقم 1 31 رقم 2 31 رقم 3 خاکی خنک 10 وارا 300 وارا درو ها مرحمت 300 روبلی وارا میدوی شروع کو اکوی وارا درو هست کنم کس رقم 1 رقم 2 وارا 300 اکای تیگر 6 اکای 5 رقم 7 اکای مبارشو رقم 5 دلار اکای مبارشو پلوی خیر 5 دلار رقم 3 و 4 3 و 4 مرحمت 3 و 4 اکای روما 3 و 4 وارا میدوی و کو روما اکای روما 4 ساز بدلار کو سر اگر سر بشه گیرم اکای سمیر 4 امر اس سر میگیره اکای سمیر سر وارا نداره پاس کنه پاس میاد میتونم روما او اکای سمیر سر درو وارد اکای روما تو کامل 4 اخی تماش اینا اکای روما 4 درو وارد تاش اینا زاگر اوشا هدا 800 بود همه دا برد بریم بود پیش نمی خوونم او میگن گل بارم از زمین عجب گلی نازنین دید که واسه ها دین باز بارم از زمین این نه کنه شیطانو تو در این خونه مبارک شوا او میگه میره 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 اکای تیگر رقم 6 اکای تیگر رقم 6 صد پارتخای رقم هم اکای 5 صد میپارتوکا صدی میپارتوین رقم 5 اکای مبارشو 1500 اکای روما اومشین اکای سمیر 100 روبل میمونه که میرین دالشی زداگر او شاه 1800 رقم 2 رقم 2 10 رقم 3 رقم 3 30 رقم 4 21 رقم 5 21 رقم 6 11 رقم 7 20 1 21 رقم 3 اوشاکه سامی رقم 4 می یاو میگه اکادونو پافتور بلاگو پافتور میته اکای تیگرجو پافتور یکا اکای پیس پافتور یکا میره دالش کد دو اوشا وای اوشاکا سردا رقم 4 یک شش پاس کرد اکای تیگرجو او اکادونو ما 100 پول داشت شما اکادون هزار اول کاری بودی کردی توی وقت دبار مونی زنده و سربالا و شکجون ما وارها اکو رقم 1 6 خوری شد رقم 1 6 ما خوری شد 3 رقم 4 رفتیم اکای پل 100 نوسی رکت میکنیم اکای تیگرجو این نار دیم اکا بخدو که دفعات هی برین دارشی اکو 1 6 خود یکم گید تمام اکای براکشو 1 5 1300 روبل دیگه دونم اکای سمیر انا 1700 روبل دیگه دونم اکای پیز اکتا اکای روما شش هم بگیرم تا شینار اکای روما شش هم بگیرم شینار اکای روما شش هم میتونم یک شش و چهار اکجام 200 روبل دیگه دونا انا اکای پیز اکتا میکنیم اکای پیز 1300 پارسوتی 1100 روبل دیگه دونا 100 منوش بدی میریم دالشه همه دا برد بوری رقم 4 22 رقم 5 20 رقم 6 30 رقم 7 10 رقم 1 30 رقم 2 21 رقم 3 11 وارا دروها مرحمت 300 انا هر رقم 6 رقم 1 وارا تا وارا دو باشوتو 30 این هر تام بریم رقم 7 بریم کو کوی وارا درو رفتیم وارا که رقم 6 رقم 1 اکای روما 4 اکای مبارشو 5 اکای پیز 7 کو اکای سمیر 2 3 او اکای سمیر 2 3 ویگش 1800 بود میرین دالشی شما گل برامد از زمین عجب گلی نازنین دید که واسه خطر بای باز درآمد بر زمین ای دوست بیا که همدرد شویم هر جا که سفر داری قربان سر هر گردم
قربان سر کردم اون میگه دل رضا پس سلام ناف کنه خوش مجاش برزا مور بوری بود پیش تاوی تا خدا نخواهد من هر کی ما رو یاد کرد از آنش بر خدا بود تا تاونه دوستان رو جا هست اکای محمد اسماعیل ها در کجا را کمی خورنه هر بعد اینه برای معلوم شد شد پرانجام بعدی برای معلوم شد فیکش 1800 رو زرگیر خوش شد سه خدی 500 روبلی کی میره شده سه خدی 500 روبلی میریم اکاجانوی ما اکای رو ما کمی چور شد پرانجام 100 رکت هم کنی اکای مبارک شد پرانجام هزار آد بمونه اکای پرز شیرپاران ختم اونه 800 روبل دیگر اکای سمیر ختم اونه 1100 روبل دیگر بریم 3 و 4 اوکی کدای 3 و 4 اوکی کدای انا 7 قدی کی برم 7 قدی همه 7 قدی هم خصوصا همه 7 6 میرم تا 7 6 3 و 4 اوکی شگه اوکی 7 6 اکای پرز اوکی باشه برا اوکی 7 6 اوکی شد 7 6 اوکی شد بریم 4 اوکی شد گیسا 7 6 اوکی شد 7 6 رقمی 7 22 رقمی 1 11 2 20 3 12 4 11 5 10 6 10 او شاکه 7 دیگر او 7 چند رفته بود 7 6 اکه رو ما کت رفته گیم 7 6 اوکی شده او شاکه میگه 500 اکه رو ما اتوماتیک گذشت او میگه همه دا بود بوری و همه دا پشتوی همه کسا شماره او شابال اکه ما او شی جون شده پراغو روز آن باشه که گیره دست بید یک عروض وقت گیره دیگه بردوست زنده و سربلند خنابو بشه میرین در شکرجون ما گل برآمد از زمین عجب گلی نازنین دید که ورزها بربیده باز درآمد بر زمین آن اکی میرین چیکار چرخونه بودی دهنجوی که اکر محمد را شیرنه اکر مبارک شو 800 روبل دیگر دونه اکر سمیر شیر پرانجون 100 روبل دیگر دونه دو کار بود شکرجون اکر پرز 700 روبل تو 800 داشتی 2000 آد بمونه که اکر رومجون 200 روبل دیگر و 100 مینوس بیده که میرین در رقم 1 10 رقم 2 11 رقم 3 10 رقم 4 20 رقم 5 21 رقم 6 21 رقم 7 باشه که ما 20 21 ای پرید با وارا 300 روبل رفتیم وارا دروها با 300 روبل میریم اکادمی ما وارا میدرویم 300 روبل وارا شا اکادمی رقم 5 رقم 6 میریم دالشی بولشی منشی یک درومات 7 درومات 3 درومات 4 درومات دو خولیم اکای سیام سمیر اکای سمیر 3 اکای روما 4 اکای وراشو 1 اکای پرز 7 رقمی 2 پس شگید تمام دو خولیم شد اکای محمد میتیم میریم دالشی اکای سمیر دو پاس اکای سمیر میریم اکای سمیر دو پاس اکای سمیر میریم گل بایم از زمین عجب گلی نازنین دید که وزد ها وزدی ها اکای محمدیان اسمون دو آیخی رقجوی ما رکت همه کنشه داد 300 به پارتی رقم میده دواره آیخی رقم میده میریم دالشی همه دا بود بوری با همه دا پیشنوی او میگیم تا اکای محمدیان عندی می رکت همه شده رفتیم دالشی زنگر او شاه 1800 5 شان رقم 6 رفتیم زنده و شکرده ما گل رزا کس همون نوز کنه خوش مجاش بده اکای رقم 3 اکای سمیر 600 رو بود نمونه اکای روما 100 پرتای شیدن رقم 1 اکای مبارکشو شیپران 500 رو بود نمونه رقم 7 اکای پرز شیپران 1700 رو بود نمونه میریم اکای محمد جان رکت میکنیم او میگیم زندگی او شما 1800 رو بود همه دا برد باری بود پیش روی
آباد باشه کلمه با برای نگانسوی شیر پلنگو برای با میکروفونم زنده و سربلند و ششرونه توی در این خانه مبارک شود لبگلی جبگلی لبگلی لو ای لبگلی جبگلی لبگلی جبگلی لبگلی جبگلی لبگلی لو جبگلی لبگلی جبگلی لبگلی جبگلی لبگلی جبگلی لو او کادر رفتی 500 پرتاب نه 300 اومد که خواهد اگر او شاه 1800 برفتیم میکفونیم 7 پاند 500 اوکی چقدر شد اوکی شده 7 پاند اوکی شده 3 و 1 اوکی شده رفتیم رقمی 6 10 رقمی 7 20 7 پاند اوکی شد که پیس 7 4 اوکی رقمی 1 20 رقمی 2 21 رقمی 3 12 رقمی 4 31 رقم 5 22 رقم 4 اوشا رقم 5 گل برآمد از زمین عجب گلی نازنین دید که وضع خود باید باز برآمد بر زمین اوشا رقم 4 رقم 1 میریم اکای سمیر در پاسفورم که یا پاس میکنی اوشا سفیده گوخ مراد خطر سفیده مزنم 4 زمین رقم 5 اوشا رقم 4 میگیم هفتور تمام 4 رقم 5 میریم اما در برد دوری با عمل پیش روی 7 4 هفتگی بدانه زن چی تمام اکای رو ما 4 و 6 اکا جون هزاری او بمونه که 100 بونس بدی اکای پیز 1700 دوش اکا جون 2100 بمونه که اکای سمیر 400 رو بمونه اکای مبارک شو 300 رو بمونه که میره اکای 5 11 20 اکای سروز خولت که مش اکا جون جوید برا کی بوشه 7 20 1 21 2 20 کی بوشه bu bu böyle konuyu bir yakaladı olmuş herkes bunda میریم رقم 3 21 رقم 4 12 bu کجانه ما 21 21 با وارا شده نه که وارا بزرگ شده مخدو وارا شده صدی وارا شده 300 روبلی شده وارا 300 روبلی کیه این من نشناختم مخدو وارا 300 وارا شده رقم 1 رقم 3 اکای روما 4 6 درو واردی اکای بولی 4 اکای 50 اکای سمی رقم درا اکای پیز رقم 7 ای کدوم یا امید دارشی آو میدن گل دا بروی تریزا یک رقم دم میدن دارشی کسی اشتیان شو همه دا برد بولی با همه کشوی آو میگم همه دا خسک شانی 1800 رو آش جان شده تو در این خانه مبارک شود لبگلیجه بگلی لبگلی ای جانانا با هوش راست بکر بیرون او اکر شدی جان و اکر شدی شادی او میگیم ازدراستی اکر شدی جان ازدراستی کارتی سمیر کی بوشو سمیر یا گایدو میریم اکر شدی جان خونه میشه
بریم رقمی 46 اکای روما میمونه تا 400 روبل دیگر. رقمی 5 اکای مبارک شو او میشه ولی خالی میشه. رقمی 10 اکای سمیر 100 روبل دیگر دونه. رقمی 7 اکای پرز 1800 روبل دیگر دونه. بریم دالشی بولشی منشی. ولی خالی میشه ما چنده میدونم اکای محمد جان یکم بودم خطا. بریم زدگیر آش شوا 1800 روبل همه ده بور بوری. رقمی 1 نشون دادن عده بریم 2 21. بریم اول مسئله‌تون رو بکنیم. اکادیون با وقت همی سوکتو دا مسئله نمیکنی شیرین آرد در اکادیون صدقه. میریم 7 1 7 4 که میگه اکای شدی 4 دور اکادیون 7 1 7 4 جواب همه اکادیون شیر پرانگو 1 4 جواب همه اکادیون میکفونم 1 4 جواب اکادیون شیرین آرد جواب نشد میکفونم غرقی اوشا خیلی از جاتی رقمی 3 20 اوکی 7 4 اوکی شد بکی کاملا کلا شد خول همی کی رقمی 4 20 çok arkadaş edeceğim. 11 5 6 20 7 da çi می‌دونم arkadaş edeceğim bu zakesi. Ey yak o şu çavaka. Yak var 22 rakam yak zara rakam demerim. Rakam yak var 22 rakam demerim. Arkadaş şöyle da çi می‌دونم zakesi kina family şeyler. Havada boru havada peşleri yapmayın. Hafta golü bekleyin. Ana kiya da puluşka var. Kina dura. باز اکای سمیر یک کنید رقم نکنید تو اکای شده اخی شینا رقم موزی شده پرانجون اکای محمد خیلی شینا رقم جون باشی بود کنید ولی اکای ما رقم نکنید موزی که اکای شده جون تو کر رقم نبوده ولی کنم یک خلوش اکای ما یک خلوش رقم نکنید چون نمیتونه اکای رو جون شده پرانجون 200 روبل دیگر اکای پرز بلاک گل و فرموش کنید 1700 دیگر اکای سمیر 100 نفر توی خیلی اکای مبارکشو 1600 من آبیم اکی میریم رقمی 2 بسیار اکای سوبیدین چی ها اوخی رقمی 3 20 خیلی با خیلی گاز رسی رقمی 4 32 رقمی 5 30 رقمی 6 11 رقمی 7 10 رقمی 1 22 رقمی 4 اوشا رقمی 5 گل در او تا کردیم کفون از تا کردیم گل برابر از زمین عجب گلی نوزنی دید که بعد پا وزنه بود در ما با زمین چور رقم 5 میلیون همه بول بولی و همه پیشنهایی دو پاس کردن اکای سمیر رقم هم کنیم اکای مبارک شد اکای نموشی بود اکای مبارک شد دیگری محمد جان اکای محمد جان رقم دیدم بگی نعمت اختار تمام قبل اکای محمد جان رقم میدونم بگیم او تمام دیگه کانالو برام سوال جون کانال پول میگیرن حق میزنن ای داش اکو دیدی اکای چودی جون تا دافشا میگم تا دافشا گم بگو تا اکای چودی جون تمام اکای محمد جان اکای میدون کانال گاز رو خشو یک بار گازنون اکای مباراشو 1600 و 1400 رقم 400 اکای سنجام میگه که اکای تکم من کوبین 400 که اکای سمیر 200 پاس و تا اکای جون انا 100 مینوس بود در پاس کرد 100 روبل دیگه شونا اکای پرس شیرپرنگ 1600 روبل دیگه دونا اکای روما 20600 روبل دیگه دونا اکای محمد جان اکای تامیکه 500 پاس تو تی رقم 10 اکای 400 روبل دیگه دونا شینا تمام اکای سوپیدیجاک او چه شینا میریم اومد پول لکه اکای محمد جان رقم 5 10 رقم 6 20 رقم 7 22
رقم 1 20 رقم 2 11 رقم 3 20 رقم 4 11 رقم 7 رقم 1 ببینید یا که شدی تو خد طرفش شما دیگه اخیمات را یگام و نگتاوشون که دفشا شیش هم خیلی شما دید بکنیم اونها شما خون میداریم که خون هفت رقم 1 میریم گوری و پیش روید او میگه میریم گل دا او تا کردیم که فوتوفون سر کردیم رقم 7 بریم اکادمی ما رقم 1 جنده باشه اکادمی ما توتاون دوستان رو گونه کنیم ها اکای رمجان 400 روبل دیگر میمونه اکای پیز 1500 روبل دیگر میمونه اکای محمد جان 400 داشت اکادمی ما اکای پیز بخشی 1600 داشت اما چای شد کارت اکای پیز 1600 داشت 2100 داشت اکای پیزون 2100 میمونه اکای محمد جان 300 روبل میمونه اکای سمیر عاد میمونه اکای مبارکشو 1200 روبل دیگر میمونه روی روز نمیگم رقم 1 20 رقم 2 22 رقم 3 12 رقم 4 30 رقم 5 11 رقم 6 11 رقم 7 10 اکادون جرس 22 رو رقم 4 با رقم 5 میریم آخه اکای سمیر جان 100 minut budi 300 طرف دو سه بول گرفتی 100 دو سه گرفتون بعد درا پاس کردن شده 100 گل خیلی مال من یاد خود دکتر شده جواب جواب دکتر جواب دکتر میریم چون رقم 5 میلیون دارش همه در دور دوری و همه پیشروی 6 میلیون دارش اما اخر طرف چون شد ابرا جو کنید بعد از تو بشه ای او میگه اکای رمجان شیپاران نمره 800 روبل دیگر اکای پیرز 2000 او دیگر اکای محمد جان 200 روبل دیگر اکای سمی جان او اکا اکای مبارکشو 1000 او دکا میشه کجایی ما میریم رقم 5 12 رقم 6 20 رقم 7 21 رقم 1 20 رقم 2 11 رقم 3 10 رقم 4 11 بول رقم ها با 21 اشا رقم 1 رقم گل تریدر دو گل توپ پگرا ها اکای محمد سر درا گل توپ پگرا کرد خورا توپ پگرا گل من رقم 7 رقم 1 زنده باشه شپرانگو ها اکا شما کردیم دوست آن باشه که گیر دست دوست پافتور ها اکای سمیجو پافتور رقم که شیرا دوستان مهربان گم کنید تا جهان دوست بدن مشکل است مشکلاتون کنید کسان گم نکنید او دو گل بدن تو پگرا این از کجان دو گل بشه گل کدرش میگیریم آش شما رقم هفته میگیم اکای رمجان 800 داشتی 600 میمونه اکای پیز 2000 داشتی 2500 میمونه اکای محمد رقم 2 شیرپران 100 میمونه اکای سمیجان رقم اکای مبارکشو 800 روبل دیگر میشه هی بله رقم 1 21 رقم 2 20 رقم 3 20 رقم 4 12 رقم 5 10 رقم 6 10 رقم 7 21 والا ما همه 300 رفت و کدوم رقم 1 رقم 7 والا میدونیم 300 روبلی کوی والا درو که میدونیم والا 300 روبلا شیرین میرین دالشی بولشی میشه کدوم والا شیرین مرحمت میکنیم والا میدونیم شیر فلانگو والا درو مرحمت میرین دالشی والا که رقمی انا چند والا که رقم 1 رقم 7 میرین دالشی اکای روما شش چورا دروار اکای محمد رقم دروار 35 اکای مبارکشو 5 دروار اکای سمیر 3 دروار میرن دالشی تمام اکاجانوی ما که میشه همه دو ما ویگش 1800 بود همه دا بود روی و همه دا پیشروی او یک نشان رقم 2 میریم زنده و سربلند و خانواباد باشیم
تو در این کارتا تا گرم خسنه و تا تاونه دوستان که اکای محمد خیلی شد پرنده و رکت همه که رفته میرن دلشی همه بود بوریم و همه پشتایی زینده و سربلند و خانابو بشه تو در این خانم و بورا شما ای لبگری جا بگد لبگد لو ای ما شیشتا بودم سری دیولی شیشتا لبگری جا بگد لو زرگیر اشما 1800 کمی دمریم اومدم اکای محمد جو او میگیم همه بود بوریم و همه پشتایی همه کسا شما نخواهیم ما تاونه دوستان رو نکنید میریم اکایی هم اکی میریم اکایی رمجان شیپاران اومشون اکا میریم اکایی در اکایی محمد جان شیپاران 100 روبل اکا اکایی مبولاشو شیپاران 500 روبل اکا اکایی سامی جان 400 پارتو شیلا میریم همه را زدگیر آش جان شیپاران گو همه دا بود بوریم و همه دا پیشتایی خوانیم او میگه میریم دلشی آش شوارفیم 7-4 اوکیش دای 7-5 اوکیش دای 7-4 اوکیش دای میرین دلشی گلی تریزا کو اکای مباراشو جواب ته 7-5 میلیون اکا جون 7-4 اوکیش دای میرین دلشی کو 5 دو جواب داشت کمی دو اوکیش دای 3-6 اوکی 3-6 رقم درمک شده هم میگن دقتیش کنارتای 2-11 3-6 اوکی اکای روما اکای روما 3-6 اوکی دای رقمی 3 21 رقمی 4 10 رقمی 5 20 رقمی 6 22 رقمی 7 22 ای جان ای رقمی 1 20 ورن 100 روبلی رقمی 6 رقمی 7 وقتون یگم ادام نمیدرو ورن 100 روبلی ورن 100 روبلی شیپارانگو اکوی ورادرون 100 روبلی ورش شیران ورش رقمی 5 رقمی 6 ای رقمی 7 رقمی 6 نشون داره 7 میریم اوه اکای محمد جان دروار اکای جان من 800 پارتویم اکای محمد جان رقمی دروار دای میریم دو اومد میریم اکای جان من دالشی اوه اکای روما 4 دروار دای اوه اکای مباراشو 5 دروار دای میریم اکای روما 4 اکای مباراشو 5 کو رقم 1-3 اکای محمد جان 1 رام گرفتای 1 درا گرفتای میریم اکای محمد جان 1-2 رقمی 3 را کی میگیره شیرپالانگو میریم اکای روماجان خود اکای جان رکت هم میکنیم 100 روبل اکای مبارکشو خود 400 روبل رکت هم میکنیم اکای محمد شیرپالان خود 1700 روبل میریم کس نمیده او شاشا اما که چند شوارکا شاش نشون و رقم 7 رفتیم او میگه میره شیرپالانگو ها گاب می سر اکای سفیدی گفتر بگی اکای همین دوار نمیداره شیدن اکای سفیدی گفتر سر بگی کو اکای سفیدی اگر بگیره اکای سفیدی رکت هم میکنه ویگیش 5400 اکای سفیدی 900 پارتو اینه بتشو تمام اکای سفیدی رکت هم میکنه ویگیش 5400 تمام گاب می همه دا بود بوری پلو بیا با کارتون میکفون شیدن اکای رومای پولش اومده میریم اکای سفیدی می پارتویا میریم اول ای سوکتو که ما کفونمون اکای روما رقمی 4 دروار پولش اومد اوش نمکا اکای موهیدین 2000 اکای محمد جان 2000 پارتوفتی 300 روبل دیگر نمونه میرین دلشی اکای مبارکشو 400 روبل دیگر رکت هم میکنیم تمام گاب نیست اکای سفیدین رقمی 3 پارتو کارتا میکفونیم میکشون کارتا ها اکای مبارکشو میکنیم چی برمیره او میگه میره شیرپالانگو 5400 روبل او شوا اکای سفیدی 2000 روی کرده 1100 روبل دیگر کرده یلا دا او تا کردیم که خوب را سا کردیم ها کسا شاریم
کس داد 5400 رو بود. او میگه شیطانگو با بود سربالا مشخص ما الان که میریم اکو 6 رقم 7 رفتیم 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 الان که میریم اکجون ما او اکای شدی جو شینا اکای سوپیدین 2100 میمونه شینا برای نگونسمی ویگش 5400 رو بشیرونه ویگش 5400 رو بله میریم اکای مبارشو 75 900 اوکی گفتای 75 اوکی شد اکای سوپیدین 1100 دست ما دور شیرونه یا برگر صوت میکنم اکای رو ما آغوش اکای محمد جان 300 دوری اکای مبارشو 400 باید پارت خواهد پول نماده یکی میگه اکای سوپیدین 1100 دور اکا میریم 2700 میری اکای محمد جان خطی 7900 روبلی میری شیرونه اکای سوپیدین خطیش کنه میره اکا 3 و 1 دستمی اوکی 3 و 1 یکی بود اکای محمد جان 3 و 1 اوکی اکا کنم اکای محمد جواب تشینا اکای مبارشو پول نماده سکشینا ما کتم یکی درفتم تمام تمام 3 و 6 میرم 3 و 6 اکو مسئلات تست کنی که جون ما 7 و 4 7 و 5 اوکی گفت 7 و 4 7 و 5 اکای مبارشو جان همون جواب همه اکو رو بتشینا نمیگه یک کدوم میگه من قطعیش کنم میگه من خودم مقصد رقم دارم اکا جانو 7 و 4 اوکی شده 7 و 4 اوکی شده 5 جواب نمیتاکم اکای مبارشو میره تو گره اکای مبارشو 7 و 5 میره 7 و 5 اکای مبارشو 7 و 5 900 روبل میره اکا یه اکا بگم بکفونم اکای مبارشو اوکی شده میره دارشی همه دا بور بوره همه دا پیشروی 5400 روبل رقمی 7 یک میگه نمیرم 7 و 4 اوکی شکا دا 7 و 4 و 7 و 5 رقم 1 11 رقم 2 11 رقم 3 20 رقم 4 22 رقم 5 22 رقم 6 10 نه نگاه اون کسای مسئلت رو بفهمیده بوده با غلط شد پلنگو 5400 بود 2700 اکای مبارشو جان پول نماده سه شیر نرچخلی اکا با غلط شد پلنگو وارا دروها ما همه شیر نر با غلط شد اکای پول نماده شیر نر اکای پول نماده اکا غلط شد رقم 4 رقم 5 2700 روبلی اومد اکا آوش اکای مبارشو 400 روبل اومده آوش نیم شیر نر بخشش نه اومد اکا میریم 4 و 5 ورقه رقم 5 من 2700 روبلی کو کیا دا ورا دروغو نباشه باین هم دا کم بکشیم برای یک پاپ کی میگیره یک پاپ کی میگیره یک پاپ اکای سوپیدی خطی اکای محمد کبی گو خشه دا رقم آخه بچه ها پاس نکرد ما پاس نکرد چه پاپ میکشه او اکا میگه پاپ بگی یا بکش یا پاپش کن آخه همه اکا پاس کرد بکش همه کشیده پاپ شما کنم خوب برگره یک پاپ گیفتیان میریم یک پاپ در اومد اکای محمد جان خطی اکای سوپیدی یک پاپ گرفتن تمام دیگه هیچ کلمه داره اکو 2 7 2 7 3 6 2 7 3 6 من 2 7 3 6 نمیدونم اکای محمد چون تو همه دونه اختون شرنا
Ако хутон то камедур акай Муҳаммад акай Супидин. Агар ҳо буген картара букашем ҳеч канеса ки будуроя мақсад 2700 рубли ҳеч канес ки будуроя. Ягон кас боша марҳамат ако вара 2700 рубли. Нестай мерем. Пабгир гирифтум. Акай Муҳаммад 300 дори хид акай 1000 хид парто акай Муҳаммад. Акай Супидин хид 200 парто. Мерем далиши. Зарагира ош ҷон шаше паранго. Ана ки чор нишон акай пайме каши хофе. Мерем далиши. Акай Муҳаммаҷон 1000 парто акай Супидин 200. Мерем. Акай заза варадро бошим марҳамат 2700 рубли акамо холия 2376 холия я одам дурага тамом. Я рақам як дора тамом 2700 варадро ага тамом марҳамат. 4-5 дусми мерем мега 4-5. Ау мега шерпаранго зинда бошин. Окей шуда 4-5 дусми окей шуда гашена. Гул барама аз замин агар гули нозарин дид ки вазифа вазминай боз дарма аз замин. Акой мо ракет ҳамекунад мерем далши. Оши ҷони шавад. Надурам аз дигаҳ ишкан. Ман ака ҷони ман ако 4 нишону айпа мерем 1 4 5 1 4 5 1 4 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. Ана ки мерем. Ко акай Муҳаммаҷон ракета мекунешед на ма вигиша гуфтам мегирам о акай тигир кам тардел кади варай калон буду медурмад яки 5400 ҷамъи 2700 думадана 1800 7200 кас меза ош шава 7000 чанд гуфтам 200 мерим акай Муҳаммада пулуш омадак оошидем ана акай Субҳидин пулуш неомадак хаме кафа мепартояд чансими 1400 метимада 4 пеш мерем омаде мекафонум акай Субҳидин акай Муҳаммад ҳамиҷа мекафонум 2200 акай Субҳидин акай Муҳаммад ҳамиҷа вигиш 7200 кадо мезади ошиша акай Субҳидин омаде ҳо кафон гуфта окей рақами 5 11 1 20 4 22 7200 рақами 4 ош шавад 2000 шуда рақами 5 метр акай 5200 ош шавад акай Муҳаммад пафторака акай Муҳаммад пафтор ош шавад рақами 4 мегин 2000 рақами 5 автоматик гузашт бере дарш ау мегин шерпаранго ҳамада бурд боригу ҳава акай Муҳаммаҷон пафтор боши ракета мекашеда акай Субҳидин ҳол се бозӣ каса шеда акай Субҳидин се бозӣ каса я мис сабр метем ка чӣ меша кайфен акай сами чанзо пафтор шеда пафтор тава акай мубарашо рақамот пафтор ака ма бала акай самиҷон се айхта ака чанзо пафторти мерем далиши борш тава акай мубарашо як 5 айхта ам рақамот айхта 500 пафтор значит 100 рубли дига дори правильно ака 400 минус буди правильно мерем далиши акай мубарашо 1800 рубли уна акай Самир ана 400 минус буди оғо мешава ака мерем далиши акай Муҳаммаҷон ракета мекунад акай Перс 2500 доша акаҷон 2400 рубли мемона акай Рома 5000 об мемона ака оши чава оз мезанам хи зарагир оши чава акай Субҳидин хид асма 800 рубли дори шеднар 800 рубли дори мерем тамом акай Рома да WhatsApp бинед акаҷон 800 дори акай Муҳаммаҷон ракета акай Муҳаммаҷон
акай муҳаммаҷон патра тамомен далши рақами 5 21 рақами 6 21 рақами 7 3 валед рақами 1 12 рақами 2 21 рақами 3 дама рақами 4 11 рақами 3 оши чаш миёни 3 валед шикасти ау акаи самир ошаки чава акаи муҳаммаҷон киҷоши шеда 3 рақами 4 мере дар шерена обод бошедони сама ходи чидаб дикафаки 3 зад мерем ай рақами 4 ҳамада бурд бори ва ҳамада пешравӣ акаи муҳаммаҷон киҷоши акаи муҳаммаҷон мерем ҳамада бурд бори ва ҳамада пешравӣ акаҷони ма 3 рақами 4 мерем далши гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазафа вазминай боз баромад ба замин абу мерем супидина баг рақам тетом рад рато о акай тигроз метешена нагӯ ки акам шиноси химака мерем акай муборакшо 1600 рубл донака акай самир шерпаранҷон 500 рубли дигар донака акай муҳаммад киҷоши акаҷони ма кия яка ака кидама 5000 боид дадеҷа акай муҳаммаҷон ту дакиҷо ака 5000 боиди шеринар акаҷон охи намешава мумкинест аз шеринар мерем акай кия рақами 2 акай муҳаммаҷон 200 партой акай пес 2400 дошти 2300 мемонад акай ромаҷон 800 рубли донака 4000 та партон оз акай супидинҷон баъди ҳамин ход акаи акай абубакр хушомадака акай супидин ини миход рақами 2 назанака пасш мекунем дахил метун акаҷон ина акай кия акай муҳаммаҷон ҳамин ход тамерам шерина пас мекунем агар зади назади пас мекунем васаб акаҷон тамоз акаҷон пулои шумо пафсам акай рома 4000 гузашт ака бо ки нестай 2000 папакамсе акай шодиҷон албатта хита медонам ака нависагимтон пул гузаштам ака 4000 гузашт мерем анаҳа ҳозир рақамтон метавонем шерона акай шоди амҷабдаӣ бесаки акай шорух 2000 дигар гузашт ака акай перс 300 рубл мемонад ака 2000 гузашт оштоша мерем рақами 4 рақами 4 10 рақами 5 21 рақами 6 10 рақами 7 20 рақами 1 22 рақами 2 20 рақами 3 22 вара медурем 300 рубли вара медурем 300 рубли акаи муҳаммаҷон набоша акаҷон пас мекуншена вара медурем 300 рубли акои варадуро рафтен шерона вараша рақами 1 рақами 3 як нишона рақами 2 мерем о акаи ромаҷон 46 дроварда мерем акаи рома 46 дровар мерем дарши 7 давара пас кард акаи супидин ҳамиҷа я варадуро 7 давара пас кард 46 дромад мерем акаи муборакшо 5 медорӣ акаи муборакшо 5 дровар акаи супидин 7 дровар акаҷон акаи супидин 7 акаи муборакшо 5 рақами 2 ки мегира шерпаланго рақами 2 акаи муҳаммаҷон намегири шака нагири аками тембура ва шерина акаи тигир дира гуфта гап нест задагира оши ҷон шава дира гирифтан уҷедавара гирифтан шав акаи шоди давози пласои рақами 2 ахири ракета каданги акаи муҳаммаҷон бахша акаҷон давара минус намерам акаҷони ма акаҷон бозиани чест наметун акаи муҳаммаҷон бахши шерина намеша акаҷон мумкин аст акаҷони ма да ватсап нависада чура чемайва да комментария бинасима ура хидм бухону акунҷа мениса админ хондита акаҷон баробар има аюс мега аюс немега утака мерем далеши болиши менши ҳамин одамое ки гап дорен да комментария бинасида да ватсап менасида шумо хиёли ватсап ама мебинед акаҷони ватсап акай аввал админ мебинад ба ма мебинем ӯ мешина хонда ӯ ама бекор ангимака ҳо мегӯм оз мегирем штраф акаи ромаҷон хутамона 200 рубли дигар акаи самирҷон шеи рақами 7 ки буд
Акай субҳидинҷон хита мемона 500 рубл дигар шедна. Правильно ка? Правильно. Ана рақами 5 акаи муборакшо 1300 рубл дигар. Акай тиги рақами 300 пафтака. Мере. Акай маваҷон намешака. Акам ду конгирт макаҷон чиста адушака 100% акаҷон ма мере. Рақами 2. Акай тиги рамиҷа мекафониш. Рақами 2 20. рақами се акай муҳаммаҷон охи ҷамъ мумкин аст 22 шумо ба фикр намефаҳмед охи канал калема нест. Рақами 4 20. рақами 5 21. рақами 6 21. рақами 7 20. рақами 1 20. рақами 3 акай Самир оши чавака рақами 4 درامتون دکای شده در موزی پراسول. او اکای سپیدیجون اکای نباتی که دو مکانجون خوری شما رقم ایت مکانجون ما سر آش شما میگیم. اکای سپیدیجون صبر میکنیم هاش بهش مکانجون ما 4500 سه جاب نیست 4500 رفت. او میگیم میریم. آماده بود گوری و آماده پشتوی ای رقمی 4 میریم. اکای شدی آماده اکای محمدو شده دک کنم عد دوشی بود اکای زنده باشه کجایی من خفه نشد دگیرم آخه اکای شدی وقت کجایی ما او چه تازه اکای رقم یا رقم یا خورده میشه رقم تو کجایی ما اکای بالاشو 1100 میمونه تا اکای سمیر 500 دوشی 1700 میمونه که اکای انا شدی رقمی ده اختار که 500 400 میمونه شینا اکای شدی 400 500 تو 300 میمونه کوزی خورده میشه کجایی اکای پیرس 200 روبل دیگر میمونه اکای روما 200 دوشی 500 روبل دیگر میمونه خاص دیگر آش جو شاشید حالا اگه رقمی 4 رقمی 4 10 رقمی 5 20 رقمی 6 22 رقمی 7 10 1 10 2 21 3 11 رقمی 6 آش شما رقمی 7 میریم او مگه شریف حالا گل برام از زمین عجب گلی نازنین دیگه که مرتفع واقعا باز دارم در زمین رقم شش آشا میگیم ای زنده باشه کجایی ما تو و این خانم مبارک شود تمام اکای شدی گلش بکشیدن هر کی ما رو یاد کرد از اونش با خدا بود خودمون دوستان رو باشه رقم 6 رقم 7 تمام اکای گل باشه گلش بکشیدن بازار مولتا او مگه شروع دوست آن باشه که گیره دست دوست اکای تیگوزان 400 پارتوتی اکای مبارکشون 100 روبل دیگر دونا اکای سمیر 1600 روبل دیگر دونا اکای شدی 200 روبل دیگر دونا اکای پیز 100 روبل دیگر دونا اکای رمجون 100 روبل دیگر دونا رقم 6 رقم 7 22 رقم 1 22 رقم 2 10 رقم 3 20 رقم 4 11 شریدار رقم 5 11 رقم 6 10 100 زیاد پافتی توری برا 100 زیاد پافت کردم 100 هست دو رقم دیگه 22 وارم بدون 300 روبل اکای دیگه جو راست ما 100 روبل شینا میرم اکاجون ما وارم بدون 300 روبلی او میگه میریم وارا درو رفتیم وارا که رقم 7 رقم 1 اکای روما 4 6 درو وارد اکای سمیر رقمی 3 درو وارد اکای مبارکشو رقمی 5 درو وارد اکای تیجکی باش سلام علیکم رقمی 6 درو ما 3 درو 5 درو اکای شدی درو درو اکای شدی جو هستا اکای ابوبکر رقمی خالص میشه اکای شدی دو همه درو ما اکای ابوبکر بعد اکای سوپیدین خطا کردیم ما بالاش در رقم 300 بگید 1800 بود او میگه دالشی همه در برد گوری و همه در پشتوی گل در او تا کردیم که کنترل سا کردیم همه کسا شده دوست آن باشه که بیاد دست دوست یک عروض محفوظ گیره دیگر بردوست عباد باشه شیطانگو همه کسا شده همه کسا شده میریم اکای رو ما 3 و 4 500 اوکی گفتر 7 5 500 اوکی گفتر میریم 7 5 500 اوکی شدن میریم خوش آمده همه کسا خوش آمده او میگه میریم همه در برد گوری و همه در پشتوی
میریم دالش رقمی 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میریم اکوی ما میریم اکای رو ما 4 و 6 میدرون رقم 106 300 دیگر نمونه رقمی سه اکای سمیر 1300 روبل دیگر نمونه شیرنا رقم 5 اکای مبارک شو 600 روبل دیگر نمونه کن رقمی 10 اکای شدی 100 میپرتویا میریم زدگیر آش جون شاشرون زدگیر آش جون شما همه دا برد بوری و همه پیشروی او میگه میریم رفتیم رقم 1 10 رقم 10 اکای شدی 12 رقم 3 11 رقم 4 21 رقم 5 11 رقم 6 10 رقم 7 پوشک جان ما 21 21 پرید انا که ورا 900 روبل میدونیم نواره 900 روبل بو میدونیم شد پرانگو بو ورا شد 900 روبلی میریم اکادمی ما ورا 900 روبلی ورا شد پرانگو رقمی 4 رقمی 7 کوکیای اکای روما 6 دروار اکای روما 6 دروار دای میریم 1 2 3 5 1 2 3 5 مرحمت ورا 900 روبلی 5 پاس کرد اکای سمیر رقمی 3 دروار نری 3 دروار اکای مبارک شو 1 دروار اکای مبارک شو 1 دروار 2 5 2 5 آدمای بیرون مرحمت اینا 2 5 خولمون 5 بگی 5 درومات درومات همه پول شکای ابوبکر جون اکای سوپیدین در دست ما چانس داشتی 500 رو داشت اکای 400 پارتوین اکای سوپیدین رقم 5 اکای شدی خیلی 1000 به پارتو رقم 2 میریم اکای انا مبارک شو خیلی 300 دیگه پارتوین ویگش 5400 رو بود او شاز لگه میگیم رفتیم دالشی بولشی می ای او میگیم دالشی گل برآمد از زمین عجب گلی نازنین دید که بعد تو از بین باز برآمد در زمین تمام گرد زکات بوده ویگش 5400 روبل ای او میگیم همه دا برد بوری و همه را پیشروی رقمی 4 رقمی 7 میشه داده 4 رقم میریم زنده باشه که ما توی در این خونه مبارک شد اکو میپرتویم میریم به دالشی میپرتویم ای او ای در تو میلیون خوشحاله همه کسا خوشحال زنده باشه خیراتون افتمات ای او میگیم اکای سوپیدی اینجا ایدومی رکتا چه میشه شریده میریم رقمی 4 رقمی 5 رفتیم آش جان شما 5400 روبل اکای ابوبکر جان میشه خوری میشه بازی میکنه همین جای بازی جو ما هیچ جا نمیره شریده ما هولیداش همین جا باشه شریده میریم رقمی 6 اکای روما به اکل زبری ما کول کنم داری زبری ما آن درومات اکای روما رقمی 6 اکم 900 پارسوتی 300 دونا شیرنا 900 پارس 300 دونا رقمی 3 اکای سمیر 1300 دو شکر 400 دونا شیرنا رقمی اکای مبارک شو 300 پارتو شیرنا انا رقمی 5 اکای سوپیدین او اکای سوپیدین شیرنا بود 2000 پارتو تکا اکای سوپیدین اکا 2000 پارتوفتی 1500 میلیون شیرنا 1500 میلیون شیر پالانجون رقم 5 اکای شدی 1200 پارتوفتی بود 1000 به پارتوفتی 200 روبل دیگر میلیون شیرنا او شاکت سمز اکادمی ما 5400 روبل همه دا برد بوری و همه دا پیشروی 1 7 7 4 7 3 яси мерем о бачо ҳама хати рафта ё хахдо
یک هفت اوکی شده. 3 و 7 اوکی شد. 3 و 7 اوکی شده. 7 و 4 اوکی شد. 7 و 4 اکی روما. 7 و 4 اوکی. اکی روما 7 و 4 اوکی. 3 و 6 اسمی اوکی. اکی روما 7 و 4 و 3 و 6 اسمی اوکی. 3 و 6 اوکی. 7 و 4 چه اکی روما. التماس ثبت در وقت برای удалил که التماس 7 و 4 هم اوکی. میریم همه در برد بوری، همه در پیشروی. اکی سپیدین اومد. اکی سپیدین جون 5 اختر شیرنر 2 5 اوکیش دیگه چانسمی 2 5 اوکیش دیگه 2 5 چانسمی اوکی شد. یاسمی مولون محمد سلام علیکم. یاسمی تمام گام جواسا اکی مولون جوز اکی خلاص که میشه اکی. میریم همه در برد بوری، همه پیشروی. 5400 اوشوا رقم 5 11 رقم 6 او 23 7 10 1 10 2 10 اکم باشم پول دامد رقم 3 22 بوده یا 22 شده. رقم 4 10 رقم 6 او 6 3 چانسمی رفتن یاسمی او شما کم میگیم با کی رفتن قطعی 6 میرسیم. اکم انا مبارکشو پافتو اکم مبارکشو پافتو شده. رقم 6 رقم 7 بریم. اکم زمین زاتو سال بکو کنم 7 گلی کو اکم پل شانسی داره. نره دالشی اکای سوپریجون سه قطعی است تمام قبل اکای سوپریجون مثل خول میشه. رقم پیشنهاد نداره. اکای بریم دالشی اکای مبارک شو. همینجا اکای مبارک شو. بریم 6 رقم 7 رفتیم. بریم دالشی اکای مبارک شو. همینجا شیرنار اکای سمیر شیرپران 1300 روبل نمونه. اکای شدیجون 100 روبل نمونه. اکای پرز انا او نمونه. اکای روما 300 داشتی 4700 میشه. 4500 نمونه. پراوینا کارم جون پراوینا اوز کوبی اکا جونی ما اکای مبارشو میشه بنویسی 500 و 300 نمونه. خود میرا 500 کدام پول بیاته. اکای روما جون تو در واتساپ میاد سلام برایش کو پولت کو رنگ کو تیر میگذاره. میریم هولی یک منوت شده نه به بانک ما کار نکردوست. 1 منوت مرگزیده را خونه من اکوی هم زیبه مسئول بر پدرش نره از خود شد. تمام ای مادری همی زیبه برو را ما در پا تلیفون اکو زیبه باید عذاب کیلو میشه. این اکای شده جون زیبه میتن پیل اکای پارتون اکای شدی 4000 تا روی کدوم اکای شدی میگو اکای روما 500 روبل دیگر دومونه اکا. بریم حالا میبینیم اکا کو پلوی که اومده باید میگویم همین پاک بسیم اکا نیومد اکای پیزوزی پلوی. بریم 12 رقم 1 11 رقم 2 10 رقم 3 21 رقم 4 20 بوله جونیمون نمیگوید تیز رکت میکنیم. 11 بوله جونیمون نمیگوید تیز رکت میکنیم. 10 ماه بایم سوساو خاکجون تلفنم باش پولش که برای بود ابنات کنم نتونسته سکت خدم. میرم خاجون ما 21 پرید رقم 3 او 4 رقم 4 ما با تلفن ابنات کنم. اکم بواشو پول دومات
акай муборакшо пулдам акай ана перс пулихта омад седа рақами 4 акай муборакшо акай перс пулот омад мерен давлеши ҳамон акай перс хил 1000 акай муборакшо хил 1300 рубл кардем кай 500 рубл минуси ход мера 700 меша мерен давлеши ҳамада буд бориб ҳамада пешрави рақами се ошава рақами 4 рафтем ҳамада буд бориб ҳамада пешрави ау ҳафт гол пурдаша ای بله ما چرا گل کردیم همین گل میرم خیلی کارپوشو مخدوم میزنه ما حیران میشم این بود دیگه رو اکای مبارکشو 700 دویسی 1300 میتونه 600 روبل نکردیم ما 600 روبل اکای سمیر 1300 داشت کردیم 1800 روبل اکای شدی 650 او اکای پرز 100 روبل دیگر اکای روماجون 300 روبل دیگر میرین دالشی رقمی 4 20 اکای مبارکشو افیرا پیشو 600 دیگر نگه رقمی 5 22 رقمی 7 21 رقمی 1 11 رقمی 2 10 رقمی 3 شرینا 11 رقمی 4 شری پرانگو 11 رقمی 5 رقمی 6 میریم اکای مبارکشو اومد پول رقمی 600 دیگر نگه شرینا 300 میزدی خود را 500 شد یا خود دیگر 70 پول دو مارکدیم مینوسش که بکردیم را 4000 کردیم 5000 رقمی 6 میریم او میگیم همه بور بوری و همه پشتوی اکای شدی جو پافتو شد رقمی 2 او میگیم شاید همه کساک شد شد پلنگو 5000 رقمی 6 میریم او کوتاونه دوستان رو گم نکنید دوستان مهربان رو گم نکنید در جهان به دوست بودن مشکل است مشکلاتون کنید اکای سوپیدیجان نری اکای روماجون 300 داشت اکای 100 روبل دیگر دونا اکای پرز 800 روبل دیگر دونا اکای شدی جو 500 رکتا اکای سمیر 1700 روبل دیگر اکای مبارکشو 1000 روبل دیگر شینا برای دالشی رقمی 6 20 رقمی 7 10 رقمی 1 20 رقمی 2 21 رقمی 3 12 رقمی 4 21 رقمی 5 22 ها اکای سوپیدین همجای اکای شدی جون خوشحال اکای جون 1000 رحمت کلام تو اومدی بازی کردی در بار موندیشینا زنده باش اکای جون اکای سوپیدین همجای اکای سوپیدین 5000 رقمی 6 رفتیم او میگه شپرانگو همه دا بود بوری و همه دا پیش روی همینجا اکای سوپیدینجا رقم درامگی شیدن اکای جان شپرانگ قهرمان ما رقم درامگی دی میریم 5000 رقم 6 رفتیم همه دا بود بوری اکای شده جای وقت شده تمام پنج اختای دو دیم رفت دو دیم بلند 7 تا 5 گل فرموش کنیم دو دیم رفت شیدن اکای روماجون مینوسی 100 میشن اکای پرز 800 میشه 700 اون شیدن اکای شدی جان شما اکای سوپیدین رقمی 2400 روبل دونه شیدن اکای سمیر 1600 دونه اکای مبارکشو 1400 دونه شیدن میرن دالشی شدی جان خداف شد نه ما رقمی 6 22 من خریدم میگم بخدا رقمی 7 21 رقمی 1 11 ما بخدا خطا چه خبر میکنم رقمی 2 20 رقمی 3 21 کدوم دیگه میگم وقت ما رقمی 4 20 رقم 5 11 رقم 6 و 22 اشتما رقم 6 اکای روما او اکای شده تی اگه مردیده که ما تنم خدام میگم بگماندا گفت تو من دل ما رنج جوری 6 رقم 7 اکای روما اشتما ای زنده باشه شی پلنگو تو داریم خدا مبارک شما لبگرجا بگادی ای لبگرجا بگادی ای خولای از دمازای نونو دختر دمازا دختر تامه برام نونو تکیمه پرا رقمی 7 میره شروع نه و بود باشه 7 گل یعنی اوشا بله اوشا گلی جان گلی ای گلی اکای رو ما اوشا اکای رو ما جون 300 نون اکای مینوسی 100 بیده تا جون ما مینوسی 100 اکای پیر 600 نون اکای سوپیدین 1300 روبل نون اکای سمی جون 1300 روبل نون اکای مبارکشو 1000 اکای سمی جون 1500 روبل نون اکای مبارکشو 1300 روبل دیگر نون میریم 11 رقم 1 21 رقم 2 20 رقم 3 12 رقم 4 10 رقم 5 10 رقم 6
با 22 اکا شش اوش شما کمی هفت رفتیم میشه همین خیلی واسه باشه که پیجان یا نمیتا بومیتا شاک زگر کمی هفت میری دوست آن باشه که گیره دست دوست یک عروض با خود گیره دیگری بردوست و با باشه شیرپرای اکای مبارک شفت 1200 بخشیش 1400 داشتی در کالریسه 1200 رقم مبارک شده امیدوارم که یادم یه رقم نیست خیلی سخت هفت میزنم او شاک زگر کمی هفت رفتیم обод боше шерпалаго дарахтам раками мубошамо дарахтам ма раками мискашам бахша кадони ма ана кимер акай мубоша 1200 доше 1000 од муна акай самир 1400 рубл дигар муна акай супидин 1200 рубл дигар муна акай пес шерпалан 600 доше 500 рубл дигар муна акай рома 700 рубл дигар муна мерен дараш раками 7 21 раками 1 20 раками 2 20 رقم 3 22 رقم 4 12 رقم 5 20 رقم 6 21 22 رقم 3 شما رقم 4 رفتیم جو پولیس اکه اباکجوز خولا شده که میشه نه سه زد رقم 4 اکه اباکجوز کم ترک صبر میکنه میشه اکه اون میگه گل ترزا تا سلام دوستنا خوش میجوشون بده سه زد رقم 4 میشه بالاگو دوست آن باشه که گیره دست دوست در گروه با خود گیره دیگری بردوز او میگه گل автомат میکنم تک میرن دالشی برش جانا که 4 4 من 7 گل او میگه شده نه obod باشه شد فلانگو obod باشه اکای مبارکشو 1000 دوشه 800 روبل دیگر اکای سمیجون 1300 روبل دیگر اکای سوپیدینیون 1100 روبل دیگر اکای پرس 400 روبل دیگر اکای روما 500 روبل دیگر میرن دالش رقم 4 رقم 4 11 رقم 5 20 رقم 6 20 رقم 7 12 رقم 1 رقم 11 رقم 10 رقم 21 رقم 3 رقم 21 پارید ورادرو مرحمت سدی سگو مخدرم مامون وفیزا خوب کنم او ای ما اکد ها رو مامون مخدرم تو اکا سهر دیر مخدرم دیر خورداره دیر روش میده تو بیا ولی رقم 1 رقم 2 رقم 3 میریم اکای روما 6 4 درو وارده بازی کردن گیشه پارو تو سهر بخو قطونم اکای پرس 7 درو وارده 6 4 7 میریم دالشی 6 انا 4 انا 7 درومات پرس درومات رقم 1 5 اکای مبارک شو رقم 1 5 1 5 کوک جوشه کمو نگیرد اکای گیری سوالش گیری اکای مبارک شو رقم 1 5 گیری اکای تیگلجو پاگه ختم خبر چی شینا اکای سوالش گیری اکای تیگلجو ختم پاگه خبر چی اکجون رقم 3 میلیمون دو نشون رقم 3 میلیم همه دا بوری و همه دا پیش روی او میگه نه کور کوری اکا ای آباد باشین شیر پرنگو زینده و سربلند و خون آباد باشین اونجا خبر گی برای برای همون فکر دارم او میگه شیر پرنگو همه دا بوری و همه دا پیش روی زندگی را اوش جان شما کدیم 1800 بود من نبوده با خدا ما اگر می با وقت تماکن ما با خدا خونه تو ساعت 5 6 ساعت نشوا اونجا مختاش هم روز رژیم داد اکای روما رقم 6 4 اکای روما 100 رکت هم که شدن اکای پرس 100 روبل بمونه اکای مبارک شد 100 روبل دیگر بمونه زندگی اوشا 1800 بود 7 4 500 اوکی شد رفتیم دارچی رقم 3 با 21 شد رقم 4 7 4 اوکی شد 21 داد رقم 5 10 داد رقم 6 20 داد رقم 7 10 داد رقم 1 11 داد رقم 2 20 داد برادرو مرحمت نه 100 روبل رقم 3 و رقم 4 رقم 4 میلی برادرو مرحمت نه 100 روبل شرینا گلا داو سر کردیم برادرو سر کردیم برام داریم نه 100 روبل شرینا رفتیم براش رقم 3 و رقم 4 کوکیا دوباره
زنده باش اکای تیگر جان دکه پایین پاس یک در اومد اکای مو بورکشو یک در آوردای اکای رومان شش در آوردای اکای پیرز هفت پاس یا پاپ یک در اومد شش در اومد پنج خولیای اکای سوپیدین در آوردای اکای سوپیدین در آوردای میریم رقم 75 پاپ 7 پاپ کی میگیره اکای تیگر 7 پاپ گرفته اکای پیرز رقم 7 پاپ گرفته بریم درش قطع اکای تیگر رقم 5 کی میگیره اکای تیگر جا خود 400 پاپ توگره 400 اکای تیگر پاپ 400 اکای میشه اکای سوپیدین 5 دام گرفته 5 دام اکای سوپیدین پاپ میگیره تو قای تقوا گرفتش کو اکای سوپیدین 5 دام گرفته اکای سوپیدین 5 تو قای پاپ 5 7 پاپ ve paf uza giriş akadoni ma paf uza giriş agar akay supidi panja paf bigir bu khata akay tigir ho bugu bigir bu akajon akay panja bigir bu paf bigir bu akay tamam mere darish akay tigir jo khara akay hazaru en saru raketa me akay tigir panja paf do ne saru bu raketa chama shayla mere darish hamada bu bori rakam chobe 5400 osha زدگی هم میگیم بله بسته کارتر از هم دو پای دستون پای بخشیش بریم او بگیم آه که کل چور آنا که میریم اکای مو بولکشو راکت همه کنیم 700 رو بود میریم اکو عدیمی راکت هم او اکای مو بولکشو رو پول شما میریم اکای رومان 100 پافتا او میشیم اکای رومان او میشیم رقم 6 اکای مو بولکشو 800 رو بود پافتا کجانی ما انا 300 رو بود دیگر دون اکجان 300 روبل دیگر دون رقم اکای سوپیدین رقم 2 تا 200 روبل دون برین دارشی رقم 7 اکای پیرز اکای پیرز 300 راکتا اکای پیرز 300 راکتا اکای تیگر 900 راکتا اکای سوپیدین شیرپران 300 راکتا اکای سوپیدین 300 راکتا اکای پیرز 300 راکتا اکای تیگر 900 راکتا 5400 oshava. Ya durum ki pul pafta zibir. Gables gamam driz bedroom mesela şey bayağı bir tak şu masak kadar geçiyor na. Siz benim konu kasa durum ku kadın pul pafta ne okey okuy. Ya bunu sabır bekledim o mikrofonu şöyle. Kadın pul pafta zaman نمیدونم کی پارسه. اول میبینیم. اکای پیرز خود 200 روبل دیگه دونه شیرنار. میریم دانشی خدا 200 روبل دیگه دونه کا. مداری تو بریزی بری بانک ما پول اومدی که نشلوخی پول درست بد کار میکنه میریم یا برگا اکای مبارکشو 300 مونداد اکای روما آوشدیم اکای سوپیدین شیرپالان اوز 1100 دوشه ایا رقم میکنه 200 نمره شیرن تو خدر اکای پیس پاپ گریت اکای 100 دوشه دانا باید خیلی 300 پارت دانا 300 پارت اکای 200 مونداد اکای تیگر جون خطیو پاپ 900 اکای پی انا سوپیدین خیلی 300 بریم خیلی میکرفونه ویگوش 5400 رو بود رفتیم مصلحتو شده مصلحتو شده باشه کفونه شرینا بریم اکو مصلحتو کده باشه بو کفونه رقمی 4 7 4 500 اوکی 7 4 یا من تون باخ دو میریم 7 4 همه اکا جواب شگیره
7 6 میره گفته 7 6 اکای رو میگه 7 6 دهنت بگم تو استغفرالله سبحان پانکا 7 6 اوکی بوده 7 6 اوکی بوده میکروفونمش همه دا برد بوری همه دا پیشروی رفتیم رقمی 4 رقمی 4 10 رقمی 5 پاپا 11 رقمی 6 20 رقمی 7 22 رقمی 1 21 رقمی 2 ای 10 بابا ششه پالانگو 1 توز 2 توز 3 توز 4 توز 22 برام میدونم 2700 روبلی بابا شد 2700 روبلی رقمی 5 رقمی 4 رقمی 3 ای 7 3 تویست مرحمت برام میدونم شه پالانگو والاش رقمی 7 رقمی 3 کود 2700 کیای کود 2700 روبلی کیای شرینا یگان کازوش مرحمت او اکو جواب تشه پالانگو اکو کارتر بکشم جواب تشه نر میرم اکو جواب متنشل پالانگو اکای سوپیدین 5 درور اکای سوپیدین خیلی 3000 پارتوی یا اکای سوپیدین شناسوی کی باش اکای تیگر اکو شناسوی خیلی نیست اکای سوپیدین 5 درور خیش تو خوا اکای روما 6 درور خیش تو خوا او این بچه دیگه کانت هم بقیم یک شب دست بگیره میریم شوگیرده میریم رقمی 6 هم در اومده ای 6 1 2 4 1 2 4 با فکر ناوی بازی کسی خیلی رفته سای میریم 1 2 4 کو اکو جواب میتین دکی بود اکای سوپیدین 3000 رکت هم میکنه شرینار میریم اکای روما پلش آمدک اکای روما آوشیدن 2700 شیر پلان آمد اکای سوپیدین 3000 روی میکنی بازیگانی باز بین بخدو سوز با میریم رنگی خیلی اکای تیگه چه خیلی بزرگ نموشه بوز بکده یاگه اون وای میریم انا که میریم اکو 1 2 5 خولیمون 1 2 5 1 2 5 خولیمون 1 2 5 خولیمون شیر پلانگو ما ویگ شبو گمون 5400 جمعی 2700 جمعی 1400 نهینیم هزار آش شوا نهینیم هزار بگیرید 5 گرفتیم دادموز 5 گرفتیم 5 دلو وارکن 5 دادم شا 5 6 دو تمام 1 2 3 خوله 1 2 3 1 2 3 خولمون 7 3 وارکن دوخیم 7 نشان و رقم 1 میریم 1 خوله ایدو میریم 3 4 خوله 1 2 4 1 2 4 خولیمون دواره 2700 روبلا میریم 1 2 4 خولیمون دوگونیم هزار کسی مید نهینیم هزار کسی مید آش شاشرینا همه دا بود بولیمون همه دا پیشنوی ای او بگه شرینا آباد بوشین شری پلنگو آباد بوشین میریم تو توانیم دوستان گونه کنیم 5 3 اوکی بده اکای سوپیدی خطی اگم خزگان 2000 برا و کگونسی برا کی مینوسی بعد رفتشی رقم 3 میریم 5 میریم 6 میریم 7 میریم 3 میریم 5 میریم 6 میریم 7 میریم 1 2 3 4 شنو 1 2 3 4 5 6 7 8 7 6 8 خدمت میکنم
7 شاش اوکی شد. اکای سوپیدین با 3000 پارتوفتی 3500 پارتوفتی 500 میلیون شیلر. میرن دارشی. اکای رو ما آوشدیم. میریم. 7-5 یاسمی اوکی گفت اکای سوپیدی 7-5 یاسمی میری. سه قطی کی رفت 5-3 اوکی شد یاسمی. نهریم 1000 ویگی شیر پلنگو 5-7 اوکی شد شد اکای تیگر. سه قطی کی رفت سه قطی 7-3 اوکی شد یاسمی. 3-6 چانسمی 3-6 یاسمی 3-6 یاسمی خا اگر یک کفون کنم کفونو تمام یک کفون کنم کفونو نهریم 1000 او شو رقم 3 اکو یک کفون میکنم کفون شیر نار یک کفون میکنیم کفون اشودی هردش دسمی 7-5 اشودی هر دمون دسمی چی خاله اوخی اکای پستاخ تانی خیلی گاوتا شیر پلنجون اکای پستاخ تانی او 5 قطوج یاسمی رفتگه که او 5 قطوج یاسمی رفتگه خیلی اکای پست او رفت یاسمی تو قطی 6 رفتی 6 قطی رفتی بود به همین 5 قطی چالی شد اکای سوپیدین چی خالی رفتی من نفهمیدم اکای سوپیدین تو قطی 7 قطی 2 قطی رفتگی میدونی قطی 2 قطی رفتگی اکا جون هم هر قطی گود اگر تو زدی 2000 میگیری او 2 قطی رفتگی 2 قطان هر قطی رفتگی اگر زدی 2000 شو میترکا اگر زدن 2000 میتر همیشه میشه یا قطی آدمش میری او خیاکا اکای سوپیدین قطی آدمش میری قطی 2 آدمش نه قطی اکای تیگر یا قطی اکای پیرس اول به من اکای سوپیدین جواب تیا تیگر یا آدم قطی رفت تمام رقمی 3 رقمی 3 20 رقم 5 21 رقم 6 20 رقم 7 21 بو والا شد نهریم 1000 بشه 4700 از تالی کارتو ویگ 4 ای بالا 4700 وارا 4700 روبلی شد اونش جواب بود اوه اکای روما 600 روال سه پاس اکای همین پاس یا پاپ سه پاس سه رایش کناد روال تیگل با پش اکای سوپیدی اکای روما جون می پارتویم 4700 بود نریم اکای روما دروماد پلی اکای بیا میکفونیم ما بیگ شبوگ مون شیر پالانگو 4700 اومدن اومد اکای پلش 9500 جمعی 4700 باشه 3000 1200 شگیریم 3500 جمعی 3500 13000 او 13000 او در کیسه خونه مونده میریم 13000 بتون شیرنا 13000 بابا ایسا سوش میکنم میریم انا که رقم 5 شما رقم 6 میریم کی میرسه اسمی 5 7 5 میریم انا 5 7 5 اگر بره
55 بره 82 تون بره میشه اکای تیگر 55 بره 82 کس میشه ورا چندی 13000 میشه ورا 4700 اکای سوخا فروختی یا رقم سه دونه تمام 55 82 تمام 57 اوکی شد رقم سه لوبو کساتون بدورا 4700 ده اکای روما خدی کی میره شیر پرانگو اکای روما خطی رقمی 7 500 شده 500 اکای تیگر اون بخدو خطی رقمی 6 500 بره اس برین گپ ما بگیرین برین همین شما هیچ چیز تو گیم بگین سسمی خطی 6 بره خوبه اکای سوخافو تیکشان شده 6 7 سسمی برین 6 7 87 تو برین 6 7 87 تو برین خوی اکای روما یا دور او دام اکای روما بسیار همه پول کلان بود در موبایل اوزی در بالا میریم 6 میریم 6 7 5 6 7 5 6 7 5 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 اکای روما اوکی 6 7 اوکی کردیم شما میریم درشی با ما بولگه سوکنون 9500 جمعی 3500 13000 اوشا کسی زد بریم تمام یک کفون شما کفون و رقمی یک کفون شما کفون شیر پرانگو یک کفون شما یک کفون اکای رو مجا کفون کاکا جون کفون من اکای سوفیدین کفون رقمی 6 فوکی کنک 10 7 22 5 20 استال کارتو رقمی 7 ob شد من کلا تقسیم شو میکنم میره 7 رقم یک اکای رو 3000 داره اکای ایدا 5000 میتیم او ob شد من کلا تقسیم میکنم میریم دالش او شوا 13000 و 8000 پاری 7000 شما چند خشمه 3000 که میگم میریم دالشی بولشی میشی او شوا رقمی 7 میریم رقمی 1 برو پیش روی او مگه میریم گل بارما از زمین عجب گلی نازنین دید که بعد تا از نه دو دارم از زمین اولی صوت تو کمکی میرین دالشی انا که کجا با که باشه رقم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 5 6 7 آها که میریم یک تا نویش میکنه میرین دالشی اکجون ما که باشین اکای مبارک شو اکای مبارک شو 5 1 اکجون ما 100 روبل دیگه دونه شیرنات 100 روبل نمونه اکای سمیر رقمی 3 اکا چند سو داشته 1900 اکای سمیر 1800 دیگه دونه شیرنات پرامین اکای سمیر جون پرامینا اکای سوب رقمی 2 اکای سوبهیدین اکا جون 500 داشتی رقمی چند اختار رقمی 10 اختار 5400 روبل 5000 اوا کد دادیم تا بریم دالشی اکای روما رقمی 4 رقمی 6 اکا 2800 روبل دیگر دونه 3000 اوا کد دادیم تا بریم دالشی اکای پرز 200 داشت اکا جون ما انا که میریم دالشی رک منتاک بسیم او میگه میریم 13000 مینوسی 5000 13000 مینوسی 5000 8000 مینوسی با 3000 دیگه 5000 دختم میمونه در کجونو دادوش پارت تمام 5000 میمونه 2500 تقسیم تو میکنم 2500 تقسیم تو میکنم اکای پرز رقمی 7 اختای 2600 نوناکا میریم اکای روماجون اکای تیگر 2500 میکنم مینوسی 900 1600 خیلی اکای تیگر میریم
акаи тигри хеле 1600 дорӣ. Анак як мемесам пулои бачаҳои партому, ако мегам пулои партоим. Анак кози бери ма ту медура ки сари ма вайрон мешавад. Ана заибат мекунад. Ако як мемесам акай кам тиграи ма будура зибери ма. Хайр рафтам мегирем акаи перз онай ҳамин зибери маро обарад 2 3 6. Акайро ма 2000 чанд парто гуфт? 2800 2600 парто. Акайро ма 2600 гузашт ака. Ин ака. Яка 2100 пардохтаем. И ака 2100 ҳам гузашт. Ин ака 2100 дихтам гузашт. 2100 гузашт. Ма ба буҷа баъзу барома 2100 дихтам гузашт. Акайро ма 200 рубля карта да бузи шеринам. Акаи перз ана 2100 талои кардам 500 дигар карта да бузи ай. Мерем далиши. Пулои ҳаматуна рӯй кардам шеринам. Мерем далиши. Ҳама да бурд бори ва ҳама да пешравӣ. Рақами 1 30, рақами 2 20, рақами 3 20, рақами 4 11, рақами 5 22, рақами 6 10, рақами 7 12, рақами оша, рақами 2 мерем. Ау мегем шер паланго. Ҳама да бурд бори ва ҳама да пешравӣ хоҳонем. Дила да ол тар кардем кафон кафона сар кардем. Акай муборакшо оши чава кардем. Мерем далиши. Ҳама каса хушомада. Мерем 6 сол боли гап нест. Зиндаву сарбаланду хонаобод дошем. Ау мегем мерем далиши болиши меши. Рақами рафтем назара пас. Гап нест ака. Акай рамаҷон гап нест шена. Ака мерем далиши. Пу. Акай перс 500 доши 400 рубли дигар нуна. Акай рома шерпаранг ана 200 доши од нуна. Акай супидин 5300 рубли дигар нуна. Акай самир 1700 рубли дигар нуна. Акай муборакшо шерпаранг 500 рубли дигар карта зад. Мерем далиши рақами 2. Рақами 2 20. Рақами 3 20. Рақами 4 22. Рақами 5 20. Рақами 6 21. Рақами 7 30. Рақами 1 12. Рақами 1 оша, рақами 1 мерем. Акайро ма пас мекишем акаҷон. 7 рақами 1 рафтем. Ҳама да бурд бори ва ҳама да пешравӣ. Гул барома аз замин аҷаб гули нозанин дид ки вайда топир бай боз баром пас. Акайро ваҷон хушом акаҷон. 1000 равҳа омади бозӣ карди буд. Дабару шера зинда бош акаҷон хушом ака хобои хуш акаҷон. Акай тигр гӯ қабозӣ кишаш чора теда бозӣ кир. Акай тигр рақам тем бозӣ мекишем на. Акай самир чора гирифта акай тигр шаш тем бозӣ мекишем на. Шаша. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6. Акай тигр шаш дахил метуст. Акай самир чора гирифта. Акай муборакшо 300 рубли дигар дона. Акай самир ана 3 و 4500 рубли дигар дона. Акай супидин шерпаран 5200 рубли дигар дона. Акай рома бурома акай тигр рақами 6500 рубли дигар дона афта. Акай перс 400 дош 900 рубли дигар дона. Мерем далиши рақами 1 акаҷон 1 3 дама. Рақами 2 20. Рақами 3 23. Рақами 4 22. Рақами 5 11. Рақами 6 10. Рақами 7 20. Рақами 1 оша, рақами 2 мерем. Ҳама да бурд бори буд пешравӣ хоҳонем. Ау мегем гули реза. Касаймун ноз пара кош миҷойшон бреза. Ободу сарбаланду хонобод дошем. Шумо дакоу ҳама каса шумадем. Дӯст он боше ки гира дасти дӯст ҳарӯз бар худ гирад дигари бар дӯст. Ободу сарбаланду хонообод дошем рафтем. Нарафтем акаҷони ма ошава. Вай акаҷони оша мегем. Акай супиди ау зинда бош акай супиди шерина. Акай перс шерпаран 800 рубли дигар. Ана акай тигр шерпаран 1400 рубли дигар. Акай супидин 5100 рубли дигар. Акай самир 1300 рубли дигар. Акай
مبارکشو شیپاران 700 روبل دیگر کارت زد. برین دالش رقمی 2 رقمی 10 کجونی ما 10 رقمی 3 20 اکای تیگرجو آوم بگیم 11 نرد بین اکای تیگر رقمی 5 20 رقمی 6 10 رقمی 7 20 رقمی 1 3 تا دان توز اوشا رقمی 1 برین دالش رقمی 2 3 تا دان قدی بعد 3 تا بو 3 توزو اوشا اکای 2 ساعت پدا اکای ای آوم بگیم زنده باشه کجونی ما گل بارو از زمین عجب گلی نازنین دید که بعد خود باید باز آمد بر زمین اکای مبارکشو اوش چاشید پارا 200 پداکای رو اوشک شوا تو در این خانه مبارک شد ای لبگن جا بگن لبگن لو ای خولای عظمت نور دست داماز یک زر کم درخت آباد باشن شیر پلنگو آباد باشن شیروی نه اون میگه میریم اکای پیز 700 روبل دیگر دونا اکای تیگر 1300 روبل دیگر دونا اکای سوپرین 5000 دیگر دونا اکای سمیر 1100 روبل دیگر دونا اکای مبارکشو 800 جمعی 600 که 1300 کارت دا بازی 200 پداکا فقط رقمی 2 شاش دیندو شروع 20 ایدو ببرم شکر رقمی 3 22 رقمی 4 22 رقمی 5 10 رقمی 6 20 رقمی 7 20 رقمی 1 خاکی کنه 10 ولادورها مرحمت 300 روبلی رقمی 3 و رقمی 4 برا کرافه کوی ولادورها برا مدرم رقمی 3 و 4 برا کاشه پلنگو برا رقمی 3 و رقمی 4 برین دالش رقمی 4 رفتیم اکای تیگر رقمی 6 اکای تیگر رقمی 6 میرین دالشی اکای پیرز رقمی 7 اکای پیرز میرین رقمی 7 میرین دالشی اکای سوپیدین رقمی 3 اکای مبارکشو 5 همه درومد ویگش 1800 رو کس نزن اوشا حالا چه همه درومد میرین دالشی به دو کی بود دو اکای سوپیدین در درومده کو درومده اکای سوپیدین بود درومده سیشن اکای سوپیدین در درومده میرین دالشی تمام کجا بریم او میگیم 1800 رو زرگیرم اوشا هادا بود بوریگو هادا پیش روی فهونیم نه تو میدونی میگیم میرین دالشی دل بارمان از زمین عجب گلی نازنین دید که بعد تو عجب باز آمد بر زمین آباد باشین شیر پلنگو آباد باشین میریم دالشی 3 رقمی 4 5 6 7 8 3 4 5 6 7 1 3 4 5 6 7 1 3 انا اکای کجونی ما رقمی 6 اکای تیگر دو رقمی 6 1306 نمیوتا 1000 اوی دیگر اکای پیرز رقمی 7 706 500 روبل دیگر اتو 400 روبل دیگر اکای انا سوپیدین شیپاران 4700 روبل دیگر اکای مبارکشو 700 روبل دیگر دادگه اوشا 7 3 500 اوکی شده 7 3 اوکی 7 5 500 اوکی 7 5 هم 7 5 اوکی 7 5 میره اوکی بده رقمی 4 22 رقمی 5 20 رقمی 6 3 برو بالن جلوشا 3 بالت 21 1 10 2 22 بالت گای دیده رقمی 3 11 رقمی 6 با 3 بالت اوشا رقمی 7 میریم روز ها بالت گای دیده رقمی 6 میریم رقمی 7 آباد باشه شیر پلنگو شاش اوشا میگیم گل برام از زمین عجب گلی نازنین دید که بعد خود باید باز آمد بر زمین ای اوشا کمگی اوشا دو خطی 500 رفت اگه گاب نیست 2 خطی 500 باشه در رقم 2 500 رفت میره دارش رقمی 6 میره 7 توی 7 گل او اوشا که تیگر جون میره اکای پیز شیپاران 400 داشت اکای مونتا 300 روبل دیگر اکای تیگر 1000 داشت 2200 روبل دیگر اکای سوپیدین 4700 داشت 5100 روبل دیگر اکای سمیر 100 روبل دیگر اکای مبارکشو 500 روبل دیگر میریم رقمی 7 20 رقمی 1 10 رقمی 2 20 رقمی 3 22 رقمی 4 21 رقمی 5 23 رقمی 6 20
Akademi ve bu rakami 5 dedim. Ma rakami 6 میریم. ما 23 در او میگه شیپالاگو تو در این خانه مبارک شوم و بجلیجه بجلیجه ای خوله از مزه نامه خدا تا تامه بران اونو تکی میپزه تا تامه بران اونو تکی میپزه او میگه میره رقم 5 رقم 6 رفتن شیپالاگو همه دا برد بوری و همه دا تشت یک هفت یک دیندور شد برد کجون میریم در 6 7 1 2 3 4 5 6 او میگه شیپالاگو میفرود اکای پیرس جون اکای پیرس 200 دونه شیدنر میره درش اکای تیگر 2100 دونه شیدنر اکای سوپیدین 5000 دونه شیدنر اکای سمیر 9700 دونه شیدنر اکای انا مبارک شد 100 روبل دیگر نکن او رقم 6 10 شیپالاگو 11 رقم 7 رقم 1 21 رقم 2 22 رقم 2 3 10 رقم 4 11 رقم 5 20 رقم 2 آشا رقم 3 رفتیم گل برآمد از زمین عجب گلی نازنین دیدی که بعد پا وحشه تر باید باز برآمد بر زمین سه جا آشان شما رقم 4 جا میریم و دیجا آشان شما رقم 3 جا میریم او میگه شیپالاگو هوا دا برد برد و هوا دا پیشروی خشما در کجانی و هوا مستقل خشما دیم هر کی ما رو یاد کرد از آموز مقصدا بود تا توانه دوستما رو دون نکنید ای زنده باشه شیپالاگو رقم میده رقم 3 4 5 6 7 او دو جون شبه بردم اکید و باید جیناش بنایی باشه 3 روز باید از ترکیه کرده همه ها اکای مبارک شد شیپالاگو تا همه 700 روبل دیگر اکای سمیجون میمونه تا 500 روبل دیگر اکای سوپیدین 5500 روبل دیگر اکای تیگر 2000 او دیگر اکای پیز 100 روبل دیگر میره درش رقمی 3 رقمی 3 20 رقمی 4 23 رقم 5 20 انا رقمی 6 20 انا رقمی 7 21 رقمی 1 11 رقمی 2 12 انا اکا کدوم ما کیچن 31 رقمی 4 اوشا رقمی 5 اکای کیا اکای سمیر جونا ای اکای سمیر جون بگی دیگه انا ها 14 می رقمی 5 جهاد او کار کردیم که کافونا سا کردیم گل برام از زمین عجب گلی نوزنی دید که بعد هوا بینه بول برآمد بر زمین ای شالا کجانی ما هوا کسا شالا کجانو هر کی ما رو یاد کرد از آموز بر خدا بود تا تاونه دوستا رو گم نکنید میریم دارشی بولشی میشی او میگیم شروع نه اکای پیز او میشیم اکای تیگر 1900 روبل دیگر میشن اکای سوپیدین 5400 روبل دیگر میشن اکای سمیر 900 دیگر میشن اکای مبارک شو 500 روبل دیگر میشن میریم اکادمی ما رقم 5 11 رقم 6 10 اکو رقم 7 20 رقم 1 21 رقم 2 کفون چرا که واقعا سوپیدین جون رقم 3 20 رقم 4 11 22 رقم 2 رقم 3 میریم او اکای سوپیدین جون چرا کفون شیپالاگو اونا شما ای زور کفون نمیشه باخدو با فاصله گیره دا اونا رقم 2 میره رقم 3 او میگه آنها دیگه کف کفون میگیرن ای زنده باشه شیپالاگو همه کسا شما گل گل ترزا کس همونو که خوشم جوشو بريزا اي اشاره کمی داره میگه دزاد رفت رقم 3 آباد و سربلند اون آباد و شما کسا شما اکای پیز پافتور اکای پیز پافتور میشماکا میریم شوگیر سروسیما برای شوگیر بیا سروسیما شوگیر سروسیما شدن در کنید اکای مبارک شد 4 انا 300 روبل دیگر دونا اکای سمیر 900 داشتی 700 روبل دیگر دونا اکای سوپیدین 5400 داشتی 5900 روبل دیگر دونا اکای تیگر 1900 داشتی 1800 میمونا اکای پیز 500 پافتی 400 روبل دیگر دونا میره درش رقم 3 12 رقم 4 10 رقم 5 20 رقم 6 10 رقم 7 اکای پیز 22 رقم 1 21 رقم 2 3 ولی ای نره او شواکای سوپیدین شد دفترهای دلانه رقم 2 میده رقم 3 میده
آباد باش کدوم از گل بارم از زمین عجب گل نازنین دید که بعد خواب از میاد باز درآمد بر زمین همه کسا شما شیرین همه کسا شما دوست آن باشه که گیره دست دوست یک عروس بر خود گیره دیگری بر دوست زنده و سربلند خانه آباد شد همه کسا خوش آمدید این نقش رو میدون میره رقمی 3 5 6 7 1 2 3 میگیم بریم زنده باشین اکای پیل شیرپران 300 روبل دیگر دونده اکای تیگجا 1700 روبل دیگر اکای سوبیدین 6300 روبل دیگر اتو 6400 روبل اکای سمیجا 500 اکای مبارکشو 100 روبل دیگر دونده بریم رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 22 رقمی 6 21 رقمی 7 10 رقمی 1 20 رقمی 2 21 رقمی 5 رقمی 6 بریم همه دا برد بوری با همه دا پیشنوی شما را که همه کسا شما دا ای دوست بیا که همدار شویم ای دوست بیا که همدار شویم همه زرد میریم ای رقمی 6 همه زرد میریم ای رقمی 6 او میگه میریم بیلا دا او تای کدیم که خود کنم سای کدیم او بودو سای بلنده کنو بودو شمیره دارشی شما همه کسا اکای مبارکشو آش چاشی پاراجو این اکی میریم اکای پیر 300 بود 200 روبل دیگر اکای تیگر 1600 روبل دیگر اکای سوپیدی 6300 روبل دیگر اکای سمی منا 300 روبل دیگر اکای مبارکشو 500 روبل دیگر بریم درش رقمی 6 6 10 رقمی 7 21 رقمی 1 21 رقمی 2 21 رقمی 3 12 رقمی 4 20 رقمی 5 20 21 21 21 برای 200 روبلی مرحمت اکوی برای درو 200 کو اکوی برای بدون کشیگه میشه برای 200 روبلی برایش رقمی 7 رقمی 1 رقمی 2 7 1 2 برای کمیرین اکای تیگر 6 اکای مبارکشو 5 6 5 3 4 سوی boş 3 4 3 4 3 4 کی بود اکای سمیر یگان رقم تمام دو رقم 3 و 4 6 5 درآمد 3 و 4 اکای سمیر 3 و 4 درو اکای سمیر 3 و 4 شد درو وردن میریم دالشی زدگر اوش شما رقم 1 رفتیم او زنده باشین همه کسا شما کمی دالشی تا توانیم دوستان رو گم نکنید دوستانی مهربان رو گم نکنید در جهان بی‌دوست بودن مشکل است خدا دوستان رو اشا دوستان کنید و کسان رو گم نکنید این نر تونیم رقم 1 2 3 4 5 6 7 1 2 5 6 7 1 2 3 4 5 6 7 حالا اکای تیگر شیرپانه اختیمون 1400 روبل دیگر اکای مبارکشو شیرپانه اختیمون 300 روبل دیگر اکای سمی 100 میپرتویم میریم دالشی 7 6 300 نمیگم 7 6 300 7 4 اوکی 7 4 7 4 اوکی 7 4 اکای پیس اکای جواب میتونشینه اوکی رقم 1 10 رقم 2 22 رقم 3 10 رقم 4 21 رقم 5 20 رقم 6 10 برای دروها مرحمت رقم 7 هم 22 برای میدونیم 600 روبلی به جانش گردین برای جانش داره برای شیرینار مرحمت برای 600 روبلی میدونیم اکا جان من برای رقم 7 رقم 2 بریم دارش اکای تیگر 6 درو ورده 6 درو مد اکای تیگر 6 درو ورد میریم مرحمت
акай сами 3-4 медора ка 3-4 зуб нест 3-4 хоси тамом яме 3-4 ау неста акай самиҷон ка пасай пас ана пас када акай сами дабузи класой пафтои хушатави мерем акаҷони ман ӯ дабузи класой президента ду нишона ай 3-4 кана памем 5-6 ай бла 3 дурмадаку бия сахи шумо ҳузур мондаги наси акай тигрур ша се биги аммо акай тигрур ша се биги мо дидаму успех накардам хонданда мерем ай рақами се мерем 3 5 6 7 1 2 1 2 3 ана ки мерем шерпаранго рақами 6 акай тигр акай тигрҷон шерпаран ду рақам дуроварӣ 6-5 6-3 200 рубли дигар дона рақами 5 акаи ана муборакшо 300 бепартоя рақами 1 акаи ана супидин 5700 мемонад дигриш 3000 мешаванд мерем 1 2 3 4 5 6 5 30 мерем тамом мекафонем зарагира ош шава гила дао тар кардем кафона сар кардем мерем ако мекафонум 3000 ва маслахату то хушрӯ кунем кафонум мерем акаҷонои ма ҳамада бурдворӣ ва ҳамада пешравӣ ау мегем алҳамдулиллоҳ мекафонум хашеринар мерем ау мегем гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазифа базмин бозамад аз замин рафтем 7-6 рақами 3 7-6 окей 6-8 окей шуда рақами 3 11 акай муборакшо ҳамҷа акай муборакшо кадом ёфти рафт акай муборакшо ҳамҷа акай муборакшо 7 шудам окей шуда рафтем рақами 5 20 рақами 6 10 рақами 7 22 туғра рақами 1 20 рақами 2 21 рақами 7 оша саву ку қади ки киратагам ака акай перз охиронгита чо дад кад охир накне да вақти саб да вақти вара саб шуд да бачао тамом рафтем акай муборакшо чанд соф аст оша рақами рақами 7 ва рақами 1 ау мегем гул баромад аз замин аҷаб гули нозанин дид ки вазифа базмин бозамад аз замин ҳама касак шомадем дӯст он бошад ки гира дасти дӯст як арӯз ба 6 ки буд акай тигр 500 акай тигр се қати рафтагӣ набудам мерем давши акай ана киҷон ракета мекунем самирҷон мерем акай сами минути сабри ракета мекунем шерина мерем ба ҳамада бурд ворива ҳамада пешравӣ ана ки мерем акай муборакшо ракета мекунем пул дозем акаҷони махайр ана ки мерем акай сами шерпаранҷон минути 300 чака ракета мекунем шерина мерем дарчи акай супидин 5700 доштӣ дар дилам тегуфтам 5700 доштӣ мешавад 5700 ҷамъи 500 6100 рубли дигар донад кард
Акай тигр 200 дош акаҷони ма 600 рубл гал ака. Акай перс ана хид ака 200 дош акаҷони ма ана 2100 рубл гал ма. Кумер акай самиҷон 500 ака. Балази бед ма кон акай сама гадро. Ана дромад. Акай сами 500 рубл набоши 200 рубли дигар дона шеда 100 минус биди худ мерава. Акай муборакшо шепала хел 300 минус биди худ мерава 500 мошаз пул немада. Бия минус мекунам. Мерен далши. Рақами 1 22 рақами 2 22 рақами 3 3 каро рақами 4 10 рақами 5 20 рақами 6 10 рақами 7 12 рақами 3 10 рақами 4 мере ҳамада бурбурӣ ва ҳамада пешравӣ ау наген шайтфаланго ҳама каса хуш омаден гул баро аз замин аҷаб гули нозанин диски вазафамон тӯ бар боз бахши дара ба замин 3 10 рақами 4 мере гул гули треза треза реза реза каса амон оска خوش میگه خوش بده ای آو میگیم خوش جون رقم 3 رقم 4 رفتیم 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 من اکای مبارکشو پول دادم اکجا کارت چاله کنم اکای مبارکشو شرینا اکای سمی شپان 600 روبل میمونه اکای سوبیدین 6000 اول میمونه اکای تیگر 500 روبل دیگه میمونه اکای پرس 2000 اول دیگه میمونه بریم اول بیست که رقم در رقم پولش نیست اکای مبارکشو که جوشا که پول نیست شرینا ای او ای obol باشه شرینا اکای مبارکشو همجا اکای مبارکشو تمام زکام اکای مبارکشو که جوشا که کدا واتساپ شیف چی نیست اکای هیچ نمیشه که شرینا 2352 اخیرا از 352 اکای 420 شد کو اکای پیس بنویس ای رقم 1.5 خالی شد رقم 1.5 بیا خود میگیری میری رقم 4 یا اکای تیگر یا رقم بتون اکای تیگر رقم 1.5 اکای رقم بگو اخیر بوزه خودم تو تماگیره قبوزی کنه میره که خالی شد بره اکای سوبیدین یک گرفت اکای سوبیدین 5800 شد میرن دالشی اکای تیگر رقم 5 بتون تمام اکای تیگر 5 اکای تیگر جو 400 رو میذارن میرن دالشی خب قبل خجون بعضو باگم پیجوان نکن همیشه روش میکشه نه خب با پگا بود بو جنگ شدن اما 100% خدمت میگم در خاص کن بریم اکای اوتی چند تا پارتو شینا اونا ایزی بیر بانک ما رو برا وقتو سرم بایرام کرد تیم از پارتو تا بیا کم زبرم دور کم از پارتو شینا بریم رقم 4 30 رقم 5 11 رقم 6 22 رقم 7 10 رقم 1 20 رقم 2 12 رقم 3 10 رقم 4 اشوا رقم 5 داشت همه دا بور بوری با همه دا پیشروی ای او میگه شیطانگو همه حساب شد شده دوست اون باشه که گیر از دست دوست یک عروض با خود گیره دیگری با دوست او باز باشه شیطانگو 14 رقم 5 رفتیم اما تا که پیجو شده نه این پدنارات بریم من دروماده شد پارتوش می زاگوس کنید من رقم 5 رفتم رقم 6 obod boşun şerine gılı kireza kasa همون نسخه خوش میاد میاد اکای پس شی پاران 10000 داشتی 1900 میشد 5 اکتیو از طلب اون تاو بود
خب میرم اکای تیگو جون 200 روبل دیگه دادم اکای 5600 اکای سپیدین اکای سمیر 1000 میریم دالشی اکای 5 باشه شوی پالانگو اکای 5 20 اکای 6 21 اکای 7 21 اکای 1 12 اکای 2 20 اکای 3 11 اکای 4 20 میرم اکو 20 این فرید برام دو 300 روبلی برا درو ها مال همه 300 روبلی میرم اکا جون ما گل برام از زمین عجب گلی نوزانی دید که بعد تو تربای بود برام با زمین میرم اکا جون ما میدوره شیر پالانگو 2 3 7 میرم اکو میرم یک درومات 5 درومات میرم دالش 5 درومات انا 3 و 4 درومات همه درومات کارچی میرم انشالله اوش جون شیر پالانگو 1800 وقتی ما راه زبیر کار اساس میکنه دا اونا شو این اکا 1500 کنه 1500 برافت اکا اوش چال نبینه که باش میریم او میگیم توتامونیم دوستان گوناته رقمی چند واقعا بود بلین رقمی چند 3 و 4 دو 5 دلار هفت 6 واقعا 7 6 واقعا که رقمی چند اکو چون اکا تیگیجون 6 شون یا هفت اکا یکم همین 6 نشون داد هفت آره او دو 4 داد بعد 6 نشون داد 6 نشون داد زنده باشه که پیجو 6 نشون داد چه رقمی 7 میلیون بود ولو پیش روی هوا کسک شون او 1800 روبل او میگه 6 نشون داد چه رقمی 7 رفته 1800 او 6 شده گلا دا او تا کده که فوتون از سر کرد تو داری خونم مبارک شب و دیگه میریم اکای انا سمیر جون شیر پالان است 400 روبل اونا که اکای سپیدین در رقم دواری 5000 اونا اکای تیگر خاص 100 رکت میکنه میریم گلا دا او تا کده که فوتون از سر کرد او میگه میره شیرین او میگه ای obod باشه obod رفتیم 7 4 اوکی 7 4 جواب تا کجا ما 7 4 اوکی آخر کم کفونه داون میکفونه کجا مصلحت شما اجرا کنید 7 4 اوکی شده 7 6 5 این قطعی همین کدوم هست که پیز میره کم 100 بونه 7 6 اوکی اکا 7 6 اوکی رقمی 7 20 رقمی 1 30 رقمی 2 20 رقمی 3 11 رقمی 4 11 رقمی 5 22 رقمی 6 10 رقمی 1 اوشا رقمی 2 اکای سوپیدین میگیم او میگیم همه دا بوری و همه دا پیشنوی اکای سوپیدین اوشی چمانو اکای تیگوجو پاپلا کجون هی لالا هو لالا رقمی 7 میگیم اکای رقمی 1 همه دا بوری و همه دا پیشنوی obod سربلند خونه obod شکریم رقم 1 رفت رقم 2 گل بارما از زمین عجب گلی نازنین دید که بعد خاطر برای بود بارما در زمین تو اکای تیگر جون پاپلش نه 550 بتون گاب نیست اکای سه و 4 اکای جون 200 گرم اکای سمیر جون اکای سوپیدین 500 داشتید در 6100 میلیون اکای 5000 6100 میلیون 500 اکای میتون اکای تیگر جون 100 مینوس بود 200 دیگه دونه اکای پیز شایپانان 400 داشتید 300 روبل دیگه دونه برین دار شای رقمی 2 22 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 21 رقمی 6 20 رقمی 7 11 رقمی 1 20 رقمی 2 اوشا رقمی 3 میریم ای او میگن سوات هم ها 26 دیگه شیرنا ها 2000 رقمی 3 میریم او میگن گل برام از زمین عجب گلی نازنین دید که بعد خاطر باید بود برام با زمین اوشا
بزد میره و رقم سه صبر بگردیلو ای چونای از همازان دکتر بمازان بگردیلو ای زنده باشین من اکلا کدوم که باشین دو رقم سه رفتیم 3 4 5 6 7 2 3 4 5 6 7 2 4 5 6 7 2 Comandante que pá, já mais uma coisa. Aquele pés de sadro ligado, aquele tigre ordem, aquele supidin. Şaşadır pansadır ligado uma. Ana aquele samijo ordem uma. Rakami sei. Sivya. Rakami ço. Bis. Rakami panj. Bis. Rakami şaş. Bistiyak. Rakami haf. Yozda. Rakami yak. Yozda. رقم 2 22 رقم 3 رقم 4 میریم اکای تیگرجا پافتر شینا 3 رقم 4 تچاش میکنیم گل برمان از زمین عدد گلی نازنین دل که وعده ها وعده بود درماد بر زمین آباد سربلند خواهم 5 6 5 پاس کدای 6 5 خولش شینا 6 5 خولش اکای تیگرجا خوشحال اکادمی اول به اکای تماس شاشات محکم سکنیم ادو خبره هیچ که نباشه محکم شکایت تلویزیون رو به چخچخ کنگی اکای پیر 6 5 گیم یک خود میگیره که میریم دارسی گاب نیست چیزی شما میریم اینا 5 6 7 گل همینجا گاب نیست نه ای 7 22 انا کی میریم اکای پیر مینوسی 100 میشه که اکای سوپیدین 6300 نمونه بود اکای سمیجان 400 روبل دیگه دونا میریم دارشی رقم 4 10 20 5 خالی 6 20 7 کارش 22 1 11 2 22 3 20 وارا میدونیم 300 روبلی کو اکادیونوی وارا درو وارا جونومی اونارونا میریم اکادیونوی ما وارا 300 کو اکی رقمی خیلی درونه کوچیگه میشه شیرنا 1 3 درومات 6 درومات او کوت ندارم چی میشه 6 1 3 6 میریم دارش 1 3 6 4 5 اکی پیس اگه رقم تا نمیدونی 5 نمیدونی 4 5 خولی مونستاد 4 5 خولی مونستاد میریم دالشی بولشی میشه گلی تریزات اساسا حرکتی مشابه همون گاب نیست اکای شوی شوگیر میگه همین چیز شما نشا و میگیم اسمش میگیم اسمش میریم دالشی همون میگیم چند خورما 4 5 خولی مونده ورکا رقم چند ورکا رقم 7 رقم 1 2 3 دروما 4 5 خولی میریم دالشی دادگیر قوش جان شوا همه دا برد بولی و همه دا پیشتر 1 2 3 4 5 6 اکای سوپیدین خیلی شد خیلی در رقم یوز بکنم 6700 میشه اکای تیگرم اکای میکنم اکای سمی خیلی 100 روبل دیگر اونم میریم رقم 1200 رقم 1 3 والید رقم 2 10 رقم 3 7 3 21 یک دانو زاد رقم 6 22 رقم 7 رقم 1 واسه ولی 1200 بود تا کو اکاجون ما اکای پیجو اگر اکای سمجون پافتولا که کل اکای تیگجون کو بچگاه میشه شینا اکای همین پافتوره 100 دورا اکای پیز پافتولا که میریم گل برام از زمین عجب گلی نازنین دو که ولی ها از این یک رقم میریم اکای تیگر چخریش نکنه نفهمشینا اکای پیز پافتولا که میریم رقمی دو اوج رقمو خلیش دستن دو تا سه تا بوزی به معنی شده نه میریم 2 3 4 5 6 7 1 گام زکای پیرجو شو اکاجون زنده و سربلند خونه آباد بشه اکو سه رقم خله
من مینوس کردم اکای تیگر شب خوش اکای پرجان شب خوش اکای تیگر بیار سه رقم داخل در کامنت مورد گوش کن اکای تیگر 7 6 5 سه سه اکای مینوس میکنم 3 و 4 اکای 100 دلار خیلی انوایش میکنیم آش میکنم دیگه بگو یا کن دیگه بگو اکا هفته کنم اکای پرس که 100 مینوس رو اکای جان اکای دروغ کردن اورنج نیزلیت براتنی اکای پیجو خود 100 مینوس آغاش نیست گفتن تا اکا انا كمل اكاي دو دما دبو كتا اكاي تيجي سورم شد اكاي سمیر 100 داری آقا میشه خای اکای سوپیدی 5700 داشتی 1200 داری 6900 رقم اختامینوس میکنه 6900 6700 میشه اکا جان سه رقم اکای تیگر مینوس میکنه 6400 زرگیر آشامه رقمی 2 21 رقمی 3 10 رقمی 4 20 رقمی 5 22 رقمی 6 11 رقمی 7 21 رقمی 8 21 رقمی 5 آشامه در شکل رقم خالی مونده سر پس اکا بازی با همین ما جنبست اکای سمیر جان خوشم در کجای ما زنده و سربلند باشه او جمعی بازی معلوم بود که جنبستی شما نگرد سه رقم که خالی شد بلا میزنم اکای سمیر جان خوبای خوش شهران زنده و سربلند باشی اکای سوبیدین خیلی 6400 داره اکای تیگر 600 داری همه در برد بوری شرپرش دمه بخدا اکای سمیر خمان بفره شدم خوشم در کجای ما زنده و سربلند باشی دوست آن باشه که دست دوست شبای خوش با تو اکای تیگر جان 600 واتساپ نه 600 تا پارت شرینا اکای سوپیدی جان در همین نمره واتساپ های بونه از اکا 29 واتساپ تا پارت اکا جان ای نمره زیبا تا پارت اکا جان پارتتون همتون در خوابای خوش برد بوری پیش روید در خوابتون جانون لا ببینید در واتساپ بونه از اکا جان پروت تا پارتون میریم این نارتون ببینید اکای پرجان خوشم شرینا اکای تیگر جان 100 فوز اکا تو پارت نمره تا اکا جان به من خدمت بلا ما ترى وخيدنا بليرز بارت انا سمو كده بولو بوشي نه وخيدينا بارت انا كمان نمو تا دیگه چلسی کیش کنه فهمه تو اکا تیگر جان تو پارت اکا یا داو اکا پارتو اکا تیگر جان اکای سوپیدین ده 7000 پارتو چی گفت اکا 6400 داره 7000 به پارتو شکا اکای سوپیدین پارتو پل تا پارتو شینا گل برامد عصبی عجب زیگ نشه برای چای میخنم هر دو چه اکای تیگر جان او اکا که جوشید انا پارتو خاک کوی کیایی گریخته منه این اکای تیگر جان دای اکا خیلی 7600 دوا اکا پارتون چه خالی کنم اکا جان یا بونه از اکا داخل 600 پارتو مخی اکای سوپیدی 6400 رفت اکا اوخی اکای تیگر تیروز نبوده که مقصد ما چطور تیروز نبالا مینوس رفت اوخی اکای تیگر جان اکای 6400 رفت اکای سوپیدی جان که با بیشه نرفته میبردی خیلی میگفتن گاب نیست اوخی روز اکا نبالا مینوس رفتی بفکرن خیلی مینوس رفتی یا پلوس رفتی اگونسون اکای سوپیدی پل ترای کنه شینا اکای سوپیدی جان کوبی پل گذاشت شینا اومد اوش چاوا کجا یا بافکن روز اختا مینوس رفتی اکای سوپیدی خوشو
اکای تیگری اوشا تاگرو گرم میشینا اگر اوشا خیر مال اگر نکجوره ما خدون گابون تو شه پلانگو میدونم پگا نصیب کردم رو زنده باشم با ساعتای امی نه نهینیما افیلا سر تو خط وقت داشته باشم میدونم جنگی خدون گابون تو خوبای خوش اکای تیگر جان خوبای خوش اکای سوبیلی خوبای خوش اکای سامی جان خوبای خوش اکای پیز باشه خوبای خوش همه دا بود وای پیشتر اکما افیلا میکشم خب خدون گابون